Akka جون سلام علیکم Akka جون خوش آمدید falan. Au میگین چرا نه au میگین. Akka خوش آمدین dobro požalovat bratani. Ne to ne işler sadece kimi duruyor. Biz yapalım adam. Bak yapalım ki. Akka Ali جون ما خوش آمدی Akka Ali جون ما خوش آمدی. Akka جون ما خوش آمدی یاران میگه خوش آمدی لا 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 را بردیم بالا. Ben telefonu açmadaki telefonu kay gireceğim vallahi. Şükür arkadaşlar. Sorun kıdır soruyor arkadaşlar. Salavatı olsun. Ama nasıl arkadaşlar ma? Ama kısa şöyle parango arkadaşlar rakam gireyim. Ya tam mesela nasıl yapalım sanırım. Vallahi cam mikrin. Au megin şerinar au megin. Gel hadi au. Takali ki ben konferans takali verin dalış. نه سه و چهار اکای جون سه و چهار زاین که دقیقاً کسات رشکه اکای جون سه و چهار زاین تبع جون اکای آلی جون اکای سه و چهار گاب yok اکای ما گاب yok سخن راکت اکای سخن راکت böyle şey falan böyle yak dı haf şaş panç şöyle ne yak dı haf şaş panç ana ha میگیم میریم نمیتاری گفتم فرضه خوشه نمیتاری چه خوش قدی من شرکت شده اکادون و اکادون یک متر شرکت برای تقدم میگیرم نام شوشا شب ترافیک چند رو بود شب ترافیک چند دارم کرد چرا کار نفهمیدم شب ترافیک چند دارم کرد اکادون نفهمیدم تو رو سکادون تو ساعت اکادون دو بود تو ساعت دو بازی کردیم نه دو قریبی سه بوده انا دو چند بود باید اکای سیرت بود کارستان بود با کی بود اکای بویمرود بود دوش روسی خون گریف اکا فهمی خون گریف اگانی اکای سیرت پرش بیاد بسو بود پرش قریب 2000 دیگه دوش گوما تو اخرامده بو پول پافسا بود اکای بویمرود بود پول پارتون گفتو بسته ریفیرم محکم کنیم گفتو فرقون خیستم اگر بودم میشه که تو ساعت چون آقا نمیشه خیلی میبوده که مقصد رقم تو خیلی بزرگش میکردی با واقعا میخرید چه بومکا уже بعد ساعت کانت اینترست شده مردم برومد کارتکش موسوس شد مردم کارش نمیگیره میخدا نه کی دینا خیلی چه بارومد کردی یا دینا تو ساعت چند دقیقه بود که خطیبه با برومد رفتیه تو ساعت چند بود که بود که بارومد کرد تو وقتا Tamam سخت شده یا کاری جان دارد بلو مخدو همیو دستگیری که زنده باشه زنده باشی میدونم مینوس رفتی بارامات در مینوس کجا میدونم مینوس رفتی اکر جمعه بوجه دیدم خیام میگه خیلی برای پولش بوز نمیکنی چون برای کارت بوز برای کی یا ما دیدم هست تا 10000 قریب صفحه خیلی بود دفتری ما انا نابرو وارد شپلا چرا که الان دینا چانس اومد داد خیلی روی کردم کو یا نه گفتی با میدونم گفتی کار میرم تو زیادت بود میشه گفتی
Ya burada مثلا صفقه تا 10,000 حساب تو تا 10,000 تویش 9,000 şansın ya 9,000 pul sana bunlar ne ki 9,000 orada zamin izledi. O iş kali uruz bu bakırım. Akayonu rakam بگیرین شیر پرانگو akayonu جوجان تلفن گرون شده است سیلیکا پادیس میکن دوام میدونم موزه دوام میدیم Oh my god. Oh my way. Makine telefon gülüm şu. Ya halde takılmış yapalım burada. मेरा सादिया क्रूजे की मौजू ya. O Akay Bobojon Sharipov Diupan. Akay Bobojon Sharipov Diupan. Na usun sikra pali sameketi na kodum nisa. Verin. Akay Bobojon Akay Alijon rakete kadar میگیرین. Ne Akay Bobojon efira na sardum haf minut şu na efira sardum. Bozuya devam eteyim bozuya. Böyle bozuyu praswa ke bozuyu efira na sardum şervaçan efira na sardum na ay khofisim. Şey falan ki na efira sardum der kunum şundu ana. Mirası diye. Ama kısa şöyle akacağım ama akıyor rakam میگیریم bozuya میبریم. خیلی از یکی از پدیل سمکین بعد روزه bazı میبریم شرکانه bazı. Ama kasach آمده شیر پرنگو اکادون رقمون خوری داریم شیر پرنگو گپ تمام ادگه گپ سر میتین رقمون خورمون دیگه لا buradan بالا قطیار میرم به یار میرم دانو انا ها اینی میتاری میگو اینی میتاری هو یک شاش هاف گپ تمام اکی شاش بسیار اینا یک شاش های هفتم bugün girdim gap tamam mina ithaliş mekineyim Meri Akai Bobojon Akai Alijon Prodoma Akai Bobojon Rakami 2 Akajon ma raketa mekineyim Akai en şarjlı bistiyar Akajon utak şarj hafta bigine kayak şarj hafta yakın gap tamam raketa mekineyim şey parango raketa mekineyim Bozda şey 2000 pas harç şey parango o akor raketa kayma icaz silika padis raketa şey parango bana o da bu tanki bozunu kuyuyor اکر با وجود 600 اومد شده بچه 600 اومد اکر جون 1000 شما دیگه اکر جون 1000 دیگه ولی تو اکر 2 minut دیگه میشه şey بچه 2 minut دیگه ya اکر en 600 bir tek hareket etkilen bozuya devam edeyim. Aker en 600 bir tek aker raketa mekinim
بوزه دوام eteyim. nar tominin şey parango, nar tominin. Bana kajon karta banım joydon uğraşıyor. Karta banım joydon uğra. John Mahmadov joydon boy. این نام کانال از این نتیجه که نام کانال از این نتیجه چه بچه؟ نام کانال از این نتیجه ایتاک و یا کجانی ما کارتا بانو جویدون. Ama kısa şon şey parango ama kısa şon biraz sirke patatesi kısa yardım takmesi. Ama ne kadar kartı bunu özel şey bачо. Karta bana özel şey. نام کانال از این نتیجه خیلی. O akay bu jojon şarjda dekhido akay ne şarj bisyak şey bачо pul ixtam da kajani ma. Daha mutlu kajani ama to bakshish. Ama raqamı odan bigirem yakam asas ser raqam da ki on raqamش pas میکنه oxi. Odan biyoyam. او اکای علی اومدم نهرت بینم کجا سفرها با خیش پرنگ در کجای براد مو گدتی براد چوتی براد چوت دلی براد مو پچوت تن دلی براد مو بریم خیلی پدی سکادم اکای نه تو زمان که تو زکادم بیو اکای نظر این شش تا بیستک اکای جون پول دوم دگیای میریم دالشی اکای ولی تو زمان میکنم تو زکادم بیو هم رفتم کشم اولا خدمت اکنون خود دست من کارتاشون نگفت نمیشه بخشش نه دست نگاه اشترای شد این پاهات دست نگاه نکن کشنش کنه اکه علی جوز بین رقم میتونه موزیک کنم نه شروع نه اکه علی رقم تو زمان میکنیم تو زکره برم رقم میکنیم رقم میدونه شروع نه رقم میدونه اون میگه شاید پارانگو اکه علی جوز یا دوام میسیم رقم خورش هم میتونه دکتر اودان خیلی سه اودان موزیک کنیم رقم خورش هم یک سکوتا اکه علی بی اکه نظرش از 621 اگه رقم دکه علی بیتن کجا اکه این 621 اگه رقم تا بیتن کجا میتونه بچه ها موزیک کنم کاش میکشه بچه ها رقم دو بریم دالشی nar ton şey parango Gülada o ta ki soğuk badi bozi kablet اکه علی جون 800 بیگم اکه جونی ما اکه بابا جون 400 بیگم اونا اکه این 600 بیسک او میشه 300 میکنه اکه جون کاری نه بعد از پرانگو میکفون رقمی درا رقمی دو 11 رقمی 3 اکه علی مو علی جون 20 رقمی 4 اکه علی جون 21 رقم 5 لا خاکی خنه 11 رقم 6 20
رقمی 7. اکای جان شما جان 20. رقم 1 شیپانانگو رقم 1 12. اکادونو بور رقمی 4 شد فکرم و 21 زد. 20 12 11 20 11 20. O şamega akay kan da mega mi şey falan var akay to. Au mega şere nar au mega. Akay şaşladı bir sıra akay ediyor kanka. Akay ediyor şu açar. Akay şaşladı bir sıra bak. Kaptora kadar mı var akay sapka ve au mega. Hafto. Tamam kadar hafto raket atıyor bu bana ne oldu? Böyle şeyler nargıla da o takarın kartı kapanını nasıl takarın? Böyle rakam seta rakam çoğu rakam paylaş yapalım. Böyle. Akali John. Azor düşer diğer ona. Akali Baba John. Düşer diğer ona. Akali en şaşalı yüksek o olduğunun kartal. Prodoman. Böyle şey falan mikrofonu rakamı. O. Rakamı çoğu. Rakamı çoğu. Da. Rakamı pan şey falan go. Rakamı pan. Au. 32 народ бинон рақами 6 рақами 6 ау 31 рақами 7 рақами 7 22 рақами 1 рақами 1 хок кихны рақами 2 ау 20 рақами 3 о акай пардҷоқ шо рақами 3 да Akadyono şey palango bur raqami şa 5 akar oşamege ba 32 za raqam 5 ba 32 za 6 kadar. Ama bu gen şey palango böyle daşi akay en şaşları bistiyar. Şey palan pastora kadar bu raqam ta au mege. Akay Paris ne olap au şoma şey var çok şoma değil. Ama kısa şoma şey ne? Akay bu bocuna aşağı mı şey başlar aşağı. Pas. Pas aşağı. Akay Paris aşağı pas. Oku دیگه خطا بود روز که بود برای şey parango akay pazar akay şaşmayın akay Ali John hamca da galiba akay John akı vaziyet telefonuna git akay Ali John hamca akay Ali John akay idri şey parango rakamı koy dorayım akay Ali John ya akay Ali Toy hazır geldi ona akay Ali John hazır geldi ona akay Bobo Josh 800 rubl geldi ona rakam iş ya 6 pas tekrar من میخوام بگیر اکر میخوام کدوم رقمی کدوم اکر از پاکی سلام اکر رقم میگیریم اکر میخوام رقم هفت تا بگیریم اکر میخوام رقم هفت رکت میکنیم اکر میخوام رقم هفت اکر رکت میکنیم اکر از پاکی رقم 4 اکر از پاکی رقم 4 پرای رقم 1 6 رقم 1 6 خلیمون تمام توگره کدوم توگره فهم اکر پارجون خوشون شه باشه زنده باشه شیدا نارجون اکر اکر از پاکی رقم 6 گرفتن اکر از پاکی رقم 6 اکر میخوام رقم 7 رکت میکنیم گریم اکر از پاکی رکت میکنیم نه اکر از پارجون بزرگ خیلی باشه اکادون رقم 1 مون خولی مون شروع نه رقم 1 مون خولی مون اکر رکت کنم وجود دومیتی او زنده باشه
او اکم اینجا ظهور شما در کجا رقم یک خولی اشیر پلان رقم یک مو خولی کجا نیما شما در کجا نه اخیر سال رقم خول داریم بگیرید با چیز میشه بعد مرا جان میکنه که اون رقم بدید تمام اکم اینجا ظهور سر رقم یک کجا رقم میکنیم اکم اینجا ظهور شه بچه رقم یک اخیر اکجا نیما رقم میکنیم او اکای فخری شه پلنگ سلام علیکم این نارد بینم اکجا خوش اومد اکجا نیما اکای نظیم او سلام علیکم خوش اومد شه پلنگ خوش اومد اکای نظمی سلام علیکم خوش اومد شه پلنگ اکای اجداد میکنه رکتا میکنه اکای امیرخون اکای اسفاکی اکای امینجان ظهور رکتا میکنه شه پلنگ اکای فخری خوش اومد اکای نظیمی خوش اومد اکای نظمی خوش اومد اکجا اکای با وجود دادو رقم شش بلاین سلام چطوری اکای بلاین جو خوش اومد اکجا نه رقم همش دادو مو اکای جدا پروش رکتا کنه اجداد میکنه اکجا رقم تست خالص استای بوزیمون نه سرای تو گاش دانشا میره شه پلنگ اکای فخری جو چخالی که داو چبرای سود اکای بلاین جو میگه داو اکای قیمت را چه بگم میری اکای اسفاکی پولش اومده میمونه انا 200 روبل دیگه اش اکای امیرخون همینجا اکای امیرخون اکای نزول هایش اکای امیرخون جو اکای اسفاکی هم میگه پولم بگیر بعد هایش کنیم خالی بشون نگی اکای بلاجو خالی نیست اکای امیرخون پولت نیومد اکای امیرخون اکای امیرخون پولت نیومد گاب نیست شه پلنگ گاب نیست اکای فخری جو گاب نیست گاب نیست اکای امیرجان جو پولش نیومد اکای امیرجان ظهور یه باشه دو واتساپ نکرد بشون خنده بمونی دوز بیرون گاب نیست اکای فخری جان گاب yok. شه پلنگا و پلوتون اومده پول اکای امیرجان ظهور فهمه اومده پول اکای امیرخون اکای امیرجان ظهور پول خود اومد اکجا اکای امیرجان ظهور پول خود اومد 400 روبل میری اکای امیرجان 400 روبل شما میونه 300 روبل دیگه اش میری اکای امیرخون اکای می هفت مونده نه پول اکای امیرجان چوی خیلی دیر اومده پولش میشه پلنگو اکای نزدیک 70 دیگه میگم مثلا میتونم اکای پولش میشه اکای امیرخون 300 روبل اومد 200 روبل دیگه اکجا میریم او میگه شه پلنگا رقمی 6 50 رقمی 6 میکنیم رقمی 6 رقمی 6 20 او میگیم اما کسا شما شه پلنگا رقمی 7 10 اکای نزدیک شما شه پلنگ رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 اکای جون رقمی 3 21 رقمی 4 رقمی 4 او 31 یک گام نیست اکای نزدیک نکس رقم میشه بشه رقمی 5 21 اکادونو بو رقمی 4 اکار اوشنگه واسیاک زد میریم دال شد رقمی 5 او میگه اکای الیجونی ما اوش چاشه باشه اکادون شکت نه پارت پلوتون اوماشه پلنگو پلوتون اومد بله اکار اوشنگه شه پلنگو اکار اوشنگه میریم دالش این نار تو میشه پلنگو نار تو میدو
Ama kitap şunu söylüyor. Ne ama kitap şunu değil. Gülada o parkada ki Coca-Cola parkada değil. Ağım egin şöyle ne ağım egin. Akimo yo taşoya ruzi adı sonra yo. Tamam akar bilaycon kır akarım. Bağ çalışıyor şu. Verin. Mevlim yo akım yok ki akar özgür komentere kadar yakın neyse ki. Ben akam çoğu akam paylaşıyor şu. Ben atom şöyle akar bilaycon nar bir şu öyle şey falan şu çan kadar ki. Jo bir de kanalım değil. Akar lijon hazır çoğusal gel ona kajon. Akar babacığım ana çoğusal gel ona. Akar milkon sad gel ona. Akar asbaki sad gel ona. Akar amyon zuhur sad gel ona. Ne şey falan gel akami. Pine. Akami pine. Beast ana ha. Akami şan şey falan gel. Da. Akami half. 12 şöyle. Akami yak. Beast. Akami de. Halk yıkını 11. Akami se. Akami se şey falan gel. İşte de. Akami çok. Akami çok. Boss ya. O şarkıyı Alijon میگم که علیجون اوش شوا اکا علیجون اوش چاشه باشه اوش چا بریم او میگن شره نه او میگن گلا او تا کنه şey falan kapım kapıma sağ کنه بعد اوش ها میگن تو دست کی بیاد نه بیاد کی تو رقم چند şey falan گو لو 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 میگن لو لو بودا برو ben artık اوش ها کنه میگن ولی اكل جون خلص اوصلنا بغاز اكل جون همجد اكل جون نوها او مگه اكل جون شايف ما دامجا اكل جون ما ميري انا ها benim tarih tamamıyla şey tamam benim tarih ميري اكل جون حاضر 800 دیگه میشه بچا اكل بو جون 200 روبل دیگه اكل من خون او اكل اسکی او اكل من جون ظهور 100 روبل دیگه میشه بچا او نارد مکا اكل پنج falan او سویا انا ها اكل شاش 20 اقامی هفت 20 زنده باش اکل جون اقامی یک اقامی مو 12 اقامی دو 20 اقامی سه 21 اقامی 4 شیر پلنگو اقامی 4 خاکی کنه اکادون بو اقامی 5 او شرگه که بسی بیازم میرم اقامی شرگ این او میگن شیره نه همه کتاب شون شیر پلنگو همه کتاب شون بید میرم گلر در اون تار کنه که پاتفون شیر پلنگو تار کنه Atmoro yota. Pas. Garbage. Arkadaşlar biliyor şöyle şey başa. Arkadaşlar rakami şaşmı konuşuyoruz. Arkadaşlar rakami buzikler rakami şaşmı konuşuyor. Arkayı moz bilmiyorum. Arkadaşlar rakami bilayne seviyor rakami özümü. Ben bütün rakami şaşırlar mı? Nereye? Ko arkadaşlar özümü sen uçuşlarda gör. Bütün ben boşuna açmam ettim şey falan go. Efendim. Yo arkadaşlar bilayne rakami şaşmı tutar arkadaşlar bilayne. Arkadaşlar bilayne rakami kakacağım. اکای بله رقم 6 اکای جون 1600 دیگه اونا اکای بابا جون رقم متذکر 200 شون 600 دیگه اونا اکای میلخون جون اکای میلخون جون اکای که جون اوش دیگه جون ما اکای جون ظهور انا که اوش چه بچا اکای میلخون اکای که چه فلان اکای میلخون اکای بله یون اکای میکنیم میری چه فلان گو گلا داو تا کنیم که خونه سا کنیم
Ey lo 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 ra buradan bolo katıyor meravın be lo lo meşan lo lo akayan sorcan akayan sarcan şamadi lo lo چقدر بیاد جان بچه‌ها چقدر سلامتی و صحت این جوان است اکر میخوام 300 رو لغا 200 گردمونا نه بیاد جان چقدر پاک کار دانستی روز اومد کجا پول دام شده بچه پول دام پدانه ساعت 3 بود کار باز کردم یه چیزا خواب نه خواب خیزم بخواه آووز نکرد اصلا اینجا شدم ساعت 12 داشت ساعت 12 چند 12 و 52 بود شیف میگه چه رو برا او پیری برو زنگ میزنم به خجا اکر بیلاین که جوشی اکر بیلاین خیلی کی خیلی کم اکر بیلاینی چند سال کشه بچه ها تو نمودن اکر بیلاین دمی 60 سال کشه خیلی دمی 60 مثلا دمی 60 سال که دو پیشینا خیلی میرم بیو اون میونش بکنم شیف پرمانگو رقمی 6 رقمی 6 11 به تمام اکر بیلنجوز میبیرن گرد پرسش رقمی 7 رقمی 7 20 یا خود که بودیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 شکر اکریم بو رقمی 3 اکر آشنگه با 20 میون پیمش کس میرم اکریم رقمی 4 اون میگن چه که پلاک نمیم اکر بیلی انجام پول نمونه چه بچه بودنش او اکر نازی بخش شما دید یه بچه ها چه داری که تلیفون پلوتون نمونه اون میگن که پرانگاه اون میگن آتی مورو یو تاش کامل مورو یو چنشه پرانگاهش اینی تاریخ میگه میشه اینی تاریخ میگه رقم 3 تا رقم 4 میشه پرانگاه چکل پول اکر بیلن در کارت من نماده است چه پرانگاه گفت تمام پول نماده است گفت تمام یه گفت رو کشیدن گفت تمام چهار میشون پول نمیدن حالا پول شما داد اکر پول دوم میشه پرانگاه اکر بابا جون 400 دیگه نمونه جون اکر علی جون 1600 کارت بود 2000 دیگه نمونه ما اکر امیر خان جون 100 رو دیگه نمونه اکر بیلان شه باشه 300 رو دیگه نمونه خونه اکانت مینوس بکنیم اکر علی جون امیر جون ظهور زنج اکر امیر جون ظهور اکر امیر جون ظهور زنج شه فلان بریم اومدگی اکر بیلان جو پول دوم اکر امیر جون ظهور زنج اکر جون میشه پرانگاه موضوع ما که چه گوش اکر 4
رقم 4 گلا دعوت کنیم 20 که برو وارد میری. رقم 5 11 رقم 6 رقم 6 21 او رقم جون اوش رقم رقم کنشه بچه رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 23 شیفان گو رقم 23 خوب کنید اکادو بو رقم میده که اکایی بابا جون اوش شاشه فلان میره ما رقمی 3 اکام جون جون رقم میکنه شی فلان اکام جون رقم میکنه میره درش او میگه شی فلان گو یک گلا دا او تا کنه که فلان سال میره درش ولی دو اوش میگیم او شی فلان گو او میگه خب میره درش شی فلان گو نه تو میشه نه ولی اوش شنگ اکایی بابا جونا اکای بابا جون اوش شوا هر کی ما رو یاد کرد ما هم از های او رو یاد کنیم هر کی ما رو یاد نکرد ما هم یاد نکنیم میره شیطان گفت بریم زنده باشین زنده باشین اکا علی جون 1800 گلونا که جون اکا بابا جون 800 گلونا اکا میخون او باشیم اکا بلایند 100 روبل گلونا اکا ام جون ظهور هاش دارم که کسی اکا افتا جون میرسیم او چیرد اکا جون او چیرد کمای میرسیم اکا جون اگر او بگی اول اکا نوزیمیای اکا نوزیمیای بعد خیلی اکا جون اکا افتو میرسیم رقم خورش های او اکا اصلا جون میرسیم در اوش اکا جون خوش آمدی اکا اصلا بعد اکا افتو این اکا جونو اکا هم جون جون شیبه چوز پرد نمید چکر که در پرد برمک هم پرد دیر ویزا یک برو گاب نیست اکا افتا جون گاب نیست شیبه چوز اکا هم جون جون چند سر اکا تکرد اکا هم جون بگو جون بودتا بودم میگه گزارش میلیسی شوی کنشه پرام اکای خوب طولای خوشم که مو کارتا نامال اکا جون اکای خوش آمدی میره میکافون ما رقم چند سال 2000 رقم 3 رقم 3 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 او 23 رقم 2 20 اکنون بو رقم رقم 23 او شامگه بریم درس گوشه رقمی 2 اکنون جون جون چکه که پلوس پیامده ساکجون ما بریم دال چی رقم زرگه اکنون رقم زرگه پلوس بیش و پیش که منو شوکه میره ولی یک او شامگه شد فلان گو یک او شامگه نه تو میشوری نه همه که سخت شما شد فلان گو همه که سخت آمده دیارم خوش آمده دو تقسیمش بکنی شد فلان گو بریم اومد نه بود اکنون جون جون نه بود اکا جون پول نمیده اکا علی جون شبکه 1600 دیگه اونا اکا بابا جون 600 دیگه اونا اکا امیر خان اکا می هفت همینجا اکا امیر خان 400 نمیده اکا علی جون پدر پول نه میرین اکا بلای 100 روبل دیگه اونا اکا ام جون ظهور هول پول به سول میکنیم این بگیم 100 دفعه چون 400 دلار اکا جون پول بیاد دبابش میکنه اکا جون پول نمیده وقت دارم من بیام میگم اومد میرین اکا امیر خان اکا می هفت همینجا اکا امیر خان اکا می هفت اکا امیر خان اکا امیر خان اکا می هفت در اینجا اکا جون
Akan میخون akan میهاف akadyon o oşi şey bacha. Ogi. Raket هم میکنه şey falan raket هم میگیم. Akan milyon pul dolar gel akadyon momentan akan 800 ruble gel. 800 ruble gel akas akadyon dori. Ne darşi. Raket هم میکنه یه داله نیمت چه کی پول نداره اونجا. اومد akadyon ما اومده اینه که پول نشون دوست من. من چه گفتم اینجا داله میکنیم. Akan işinci salam aleyküm akadyon ما. Akan میخون raket هم میکنیم. Akan میخون یه akadyon. Akan işinci şu akadyon ما او سلام علیکم او. او. Akan میخون raket akadyon. Çok çi داله. او. Akan میخون 100 ruble domat 100 ruble domat o میشه باشه. او. به شرینا رقمی یک رقمی 2 هم وقت شما میریم. رقمی 2 20 رقمی 3 او 22 آنها رقمی 4 20 رقمی 5 او 31 این نارد بیمکا رقمی 6 ده رقمی 7 31 آنها رقمی 1 12 31 میریم 22 میگیریم میگیریم شیر پالانگو بارش داشت صدقی مرحمت برام دروی شیر پالانگو اکوی برادرو مرحمت برام دروی او میریم برا اکا جونی برادرو شیر پالانگو بارش رقمی 6 رقمی 5 رقمی 7 5 خطیب 7 رقمی برا کده 6 سوی بشکه 6 اکای بیلان خشاد اکای بیلان میگه رقمی 6 دوارا گاب نیست که اینا بله شیر پالانگو برادرو اکا جون چرا تو میخوای رقم یک زدی رقم زیر رفتم اکای بابا جون دو وارا اکای بابا جون رقم دو وارا میری دارشی اکای علی جون رقم 3 و 4 وارا میریم دارشی اکای علی امین جون یک زد احمد ابا کردم تو 800 روبل دیگه داره امین جون رقم یک تنا زده بود اکای تو دابا تو 800 روبل دیگه داره جون احسان چاسی اکای احسان جون خوشان شه بچا اکای نار اکای امین جون رقم برام دوری وارا 100 روبل اکای جون اکای امین جون رقم برام دوری میریم اکای امین جون رقمی یا اکای کارتاش داشت برای انا داشت کارتاش دیگه اکای احسان جون سلام علیکم او میگیم اکای احسان جون سه باشد 300 روبل سوی بگیرید شکرجون ما اکای سوی بگیرید اکای بگید آج شلمه اکای بعد یک انو دام خطی بگیرید دا شغل اکای امین جون سه باشد او میگیم تمام گپ تمام هرگی گپ سر شکرجون گپ تمام حاجبه جان خلاص اکای احسان جون خوش آمده اکای احسان بی اکای احسان بی میگن کلاکویا بریم روخی در مدت یک ماه یا بونا دوی دو تا خبر نگیری
شیر پالانگو 5 نشون دادگریم رقمی 7 میشه رقم 6 بریم اکای بیلاین 100 روبل دور اکادیون اکتا میکنیم 200 روبل دیگه اکادیون ما بریم دارشی انا اکای رقمی 2 اکای بابا 300 روبل دیگه میمونه بریم دارشی اکای علی جان 3 و 4 1600 1000 دیگه میمونه اکادیون ما اکای امین جان 800 داریشه باشه 500 روبل دیگه میمونه اکای بیلاین تمام 500 اکادیون اومدگی های اکادیون 500 روبل اومد میمونه 300 روبل دیگه شیر پلان 300 روبل دیگه هر کسی بزن او شوا گرم نیست گرم نیست اکایشون جون او میگه گرم نیست شیر پلانگو رقم 5 شده رقم 6 به کادو بزن 1800 شد بله اکای جون انا بریم بله اکای جون 800 دیگه داشته بچه بله میرم اکای جون ما رقمی 6 رقمی 6 شیر پلانگو اکای امین جون 600 داشته بچه 600 رقمی 6 کادو بزن 1800 روبل او شد رقمی 6 انا ها 21 رقمی 7 رقمی 7 شیر پلانگو او 20 رقمی 1 رقمی 1 شیر پلانگو اکای امین جون ما 22 رقمی 2 اکای بابا جون ما 10 رقمی 3 اکای علی جون رقمی 3 20 رقمی 4 رقمی 4 33 او رقم 5 رقم 5 10 اکادیون بو رقم 4 اکای اوشاگه با 33 زد بریم رقم 5 اکای علی جون اوشاشه بچا اکای علی جون 07 های بریم درس بوزه دام میکنیم نه کومینا ها مکتب شما اومده شیر پلانگو بلا دعو تا کردیم کفون تا کردیم بالا اکای جون اوشاشه بچا بریم اکای میخوام پاس تا شیر پلانگو رقم 7 اکای نظمی رقم 7 همه گیر اکای نظمی اکای نظمی رقم 7 همه گیری اکای بهردین جون شما در کنید او چه هسته بچه اول اول اکای نظمی های با اکای احسان های با اکای بهردین کی بریم اکای دو او چرا رقم 14 رقم 5 بریم اکای نظمی رقم 7 همه گیری بگیر اگر اکای احسان میتونی شاشه بچه میون شاشه ای مو چی دیگه اکای نظمی رقم 7 همه گیری اکای نظمی بریم نه با شکل میتونی اکای احسان اکای علی جون 1200 1600 دیگه اون اکای جون اکای بابا جون 200 روبل دیگه اون اکای امیر خون پاس کرد نه اکای شیجو تا بازی شه بچا بازی پراتا و چرا نبود نمیشه اکای جون ما بری اکای بیلاین انا 200 روبل دیگه اون اکای جون اکای امیر جون شه بچا 500 روبل دیگه اون بریم یا 3 4 5 6 خاک 5 نیست اکای احسان رقم 7 بدون تا اکای احسان اکای احسان همینجا اکای جون اکبر اکای احسان اکای ایشون تو اکای بهردین اکای ایشون همینجا بده میریم تمام اکای ایشون جون تمام دا اوش شیر بچا گپ تمام او گپ تمام اکای نظمی هو باشه اکای تک اکای نظمی رقم 7 تمام گرفته اکای دائم بود اکای نظمی اکای تک اکای نظمی اکای تک شیر پالان اکای تک اکای نظمی رقم 7 اکایون بودیم اکای تک بوده سوس اکای شیر پالانگو میریم
همتون را برد و رکن نظمی رکت هم میکنیم شیپانان رکت هم میکنیم اوچیت همه خونم اکای خوشباخ اکای ایشن اکای بحردین اکای خوشباخ اکای احسان اخی اکای احسان اکای بحردین اکای ایشن اکای بحردین اکای نظمی اکای احسان جو پرود اومد اکای احسان تو اکای رقمی هفت همه تون روز بازی کردن بگی رفتیم اکای احسان رقمی هفت اکای صد دیگر اونا میره شیپانانگا بازی هم نکنه رقمی 14 رقمی پنج رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 شیپانانگو با 22 شیپانانگو برادرو مرحمت سفری با بارا مدرو می جنگیم اکوی برادرو بارا مدرو می جنگیم شیپانانگو بارا مدرو می جنگیم انا اکوی بارا می جنگیم شیپانانگو دا بارا می جنگیم ایلوش نیست میره شیپانانگو انا باراش رقمی 5 رقمی 4 правильно میره اکا همینجان ظهورو میگه رقم یک واره گپ نیست اکا سخن رقیت اکا جان اکا نوزیجان پول تا پار توق میگم یک سال اکا جان رقم 6 داد رقم 7 داد گشت اکا بابا جان رقم 2 شد رو وارد میره اکا علی جان رقم 3 دو وارد اکا نوزمی جان رقم اکا خوب بتون اکا نوزمی میره رقم 7 6 توش اکا احسان 7 واره اکا احسان رقم 7 واره گفته میره رقم 6 اکا بلای اکایش جو شاید اکا مدام وقتی دواره در اوکیار میریم اکای بیلاین رقم 6 نه اکا جو اگر نباشید اکا ایشون میتونه اوچ تا گیتا چه بچو دواره اکا اوچ گیتا میریم اکای بیلاین اکای حساب پول دو ماشه بچا اکا ایشون اگر نباشه او اکای سه باشه خیلی پول گیتا اکای بیلاین سال گیتا کتا میکنی اکای بیلاین رقم 6 گیتا اکا جو نمیاد اکا تا میکشه پلان اکا میکنی رقم 5 شده رقم 6 میریم اکای بیلاین صادر بگیر اکا میکنی شیپالانگو هم رقم‌ها کشا گیری شروع نه هم مسئول رقم‌ها کشا گرفتن در بازیگرای بیرون رقم‌ها موندن میرین درس شروع نه اون میگن زنده باشه شیپالانگو زنده باشه بله اکای ایشجان همین بالا کشید اکا او شخص شه باشه اکا او شخص دوباره رقم خودش نه ما دارش اکا امیر خون گرم امیر خون میرین اون میگن شیپالانگو گلاد او تا همین کفون سر کرده میرین درس هر کی ما رو یاد کرد از یادها بود میریم شیپالانگو لو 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 بودم گلو پنج شده رقم هفت میریم شیپالانگو رقم 6 توی میریم اکای رقم 1 اکای همینجان ظهور شده بچه انا 200 دیگر دونه 500 دوش رقم جون ما اکای بابا جون رقم 2 اکای جون 100 دیگر رقم اکای بابا جون اکای بابا جون 100 دیگر رقم که شیپالانگ میریم اکای همینجان اکای رقم 3 اکای علی جان ما 2300 دیگر نمونه جان میری اکای احسان شه بچا او شه کنه 200 دیگر نمونه اکای بیلاین 100 دیگر تا حرکت میکنی شه بچا دو کاسادی رو میکنه 200 میونسیم بریم بله اکای احسان اکای ایشون جو بودینی نمونه واردا بله شریدا اکادمی کی چانس روی کار اکای بیلاین اکای
باباجون اکاجون صادقی راکت بکشه پلنگو دو کاسه 200 میلیون سال اکای تو یک میتونه میتونه شه باشه پلا پارتی ها شه پلا او میگم اکای اونجا او میگیم صدا اکای باخ سلام علیکم اکاجون پروتون مثلا میریم کافون شه پلنگو اکای باکیم 500 رو شما اکای وقت 500 رو رفتم اومد آه اکای شواجون اکای بلنجو پرودوم شه بچه 400 روبل دیگه نه شیرین نگلا دا او تا کنه شه پلنگو رقم 6 کافون ساعت کردیم اکای نوزین پولی خرید نمیاد شه بچه پولی خرید نمیاد رقم 6 20 رقم 7 10 رقم 1 او 10 رقم 2 اکای بوجون رقم 2 22 او رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 اکادونو شه پلنگو بور رقم ده اکای باباجون او شامگیم توغری اکای باباجون شه پلنگ او شما رقم ده میری ای رقم 3 او میگن شروع اینا ای نه تو ها اصلا شما دی اکای بخجون خود سه ودام داشته باشه پول ختم نمیاد اکای بخجون میری پول اکای بلند اومد تمام شام تیجی بوده اکای نوزمی پول نیومد اکای چک شروع اکای نوزمی چک شروع کن اکای جون تو اکای بخا چکشون دو واسه روی کشه فلانگو میری هم اکتا شما اوش شروع نه اوخه اکای نوزمی دادیم زبیبان شتگیم میریم تمام رقم دو خوری شده اکای نوزمی متمونش بعد اکای نوزمی اکای اشنای میریم اکای جونو بنویس اکای با وجود دو واسه بنویس 1800 رو 1700 رو راکت نکنم اکای بو جون 1700 روبل راکت نکنم اکای جون بنویس میریم داشتی اکای نوزمی پول نیومد اکای جون اکای نوزمی بعد میدرو گام مثل اکای جون بعد که بودم میمونم میسگنی میریم در نمبر تلفن پرتوفتی ای بچه نیومده اوخی میره شری پلنگو اکای علی رقمی 3 و 4 شه بچه 2300 شمیرم 2100 دیگه اکای جونی ما میریم دالشی بولشی میشی لازم اکای بو جون برو اومده اکای احسان اکای احسان جون پافتوری اکای احسان پافتوری شه پلنگ اکای احسان پافتوری اکای جون لاوا اکای جون اوخی اکای جونی ما توغری ابی اومد پلا اکای نوزمی رقم میده اخدر 100 دیگر نمونه میریم اکای احسان پافتوری اکای احسان میریم اکای جونو جواب میتین شه پلنگو اکای جونو اکای بیلاین رقم 6 اکای جون نومت انا 300 روبل دیگر میریم دارچی اکای امین جون ظهورو رقم 1 اکای جون 100 دیگر نمونه میریم دارچی
Akay Ehson Paftori Akay Ehson. Akay Ehson. نباشه Akay Ehson هم تو. Akay Ehson همینجوری Akay Ehson. Akay Ehson تیجیون قبل دو شمس تا بعد Akay Ehson بعد Akay Ehson ختی. بریم. Akay Ehson همینجوری Akay Ehson. نستای. Akay شاه تیجی رقمی 7 همه گیر Akay شاه تیجی. Akay شاه تیجی رقمی 7 همه گیر Akay جون. او Akay Ehson همینجوری داد. Akay Ehson رقمی 7 Akay مرد مدار فرض Akay نوزی مثل Ehson. Akay Ehson رقمی 7 خودت Akay جون رقمی بکنی. Akay Ehson Akay نوزی درا دگیم تا بگی. Akay شاه روز بکی این آدم اوشابه دارم جب دای. بریم. Akay Ehson رقمی 7 دادم Akay جون رقمی میکنی شی پلنگو رقمی میکنی موزه بده اونین در اکون صفحه. فیلوت ما پیش کنین گیری اکون. Akay نوزی دادم راه ها بچات. او میگیم شی پلنگو. Akay نوزی اون 7 دادم راه. Akay نوزی دادم راه شی پلنگ. اوخه Akay نوزی خوز میکنه که پدنات 7 بزنن سلوچاینا. Akay Ehson پولش اومد. Akay Ehson پولش اومد 400 دیگه شونا. با دیگه اون مردک من چی میگم میگه تو ما داده دیگه خان زاب ما چه میکنم؟ میکروفون شیر پلنگو میکروفون Akay Ehson برام خیر نگفتا. بریم دارشی. رقم دیگه رقم سه بریم. Akay Ehson پول داماد. شیر پلنگ رقم 3 22. رقم 4 20 انا ها. رقم 5 Akay Ehson. نه رقم 5 Akay Ehson. Akay چی میگی؟ بریم. 12 رقم 6 11 5 بیستوی بر 5 آدم رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 Akademi bu رقم 3 Akay o şanage ben sizden benim daha şey. Akay şoh damcı Akay şoh. Akay şoh tuji damcı şey bacha. او میگه او شو Akay علی میگه هو. Akay şoh رقم 5 جمعیت بود Akay رقم şey bacha. Akay şoh'un test kula test zaten olarak رقم şey bacha. رقم 5 şey bacha رقم بگی. گیری تو Akay رقم 5 رقم şey bacha رقم میکنی. Akay Akay شما Akay میرسه و رقم خولی بشه میتونه چه باشه بریم. او میگیم میشه پلنگو. رقم 3 رقم 4 بریم. 7 با 5 علیش کن. اون نوکه نزوی ایتا 7 رد دیگه یوخی بریم. Akay علی جون 2500 دیگه نمونه Akay جون. Akay نزومی او Akay بیلاین انا دستا دیگه نمونه Akay جون ما Akay میلیون ظهور او شدیم. Akay میلیون 300 دیگه نمونه. او میگیم Akay ama Akay 5 پات دادمش رفت که بچه. ما چه خیلی دادم میگم بخیر علیش شنمو او بچه. اول یک کلمه نزد. چی میگه شما تقبل کردید رقم دادید دیگه چی میگی شما؟ آره من کجانو
نظمی رقم 2 بریم. رقم شو رقمی 5 رقم 200 رو پارس 100 دیگر نونه برای شیپالانگو رقمی چند زد؟ 3 رقم 4 بریم. رقم 4 22 انا ها. رقم 5 21 رقم 6 20 رقم 7 شیپالانگو 10 رقم 1 ای او یکی بود. رقم امیرخان رقم امینجان ظهور 33 رقم 2 خاکی خنر رقم ها هبیو رقم 3 خاکی خنر اکادیما بور رقمی یک او شانگی اکای امینجان ظهور کنم من شیپالانگو دارشی ای نهار تو میشه نهار هم اکثر خوش آمده این شیپالانگو هم اکثر خوش آمده بریم. رقم 2 پافتوری رقم 2 اکای بیلای پافتوری اکای بیلای میگو اکای نظمی میده او شما ای نهار تو میشه شیپالانگو هم اکثر خوش آمده شده نهار 2 پافتور اکای نظمی جان 2 پافتور شد شباشه رکتش میکنیم میریم رقم 1 رقم 2 میریم اما میگیم اکای نظمی رکتش میکنیم تمام اکای امینجان دو پافتور اکای علی جان 2300 دیگر نمونه اکای نظمی رکت اکای بیلان 100 روبل دیگر نمونه اکای امینجان ظهور 500 روبل دیگر نمونه آبی کارت زد اکای اشینجان او میگن 200 روبل دیگر نمونه اکای شو او میشیم جدال نکه اکای نظمی بو همین اکای نظمی پافتوری خاصی باشه 5 300 400 روبل سه چون کمرمز بریم. اکای نظمی هم جدایی او شیپالانگو همین اکای اکای نظمی جان تو اجازه که 2 minut شیپالانگو رقم 2 خولی اکای جانو یگان کس رقم 2 نمیگیره اکای جانو رقم 2 minut پاس بیا اکای اشینجان نظمی جان با رقم میشه بچه شیپالانگو رقم 2 هیچ کنه نمیگیره مان اکای امینجان ظهور رقم 2 5 اکای جان 400 دیگه نمونه بریم. ای او میگن شیرو اینا میریم رقم 2 31 رقم 3 20 رقم 4 21 رقم 5 30 رقم 6 10 رقم 7 11 رقم 1 شیپالانگو 23 اکانو بو رقم 2 اکا امینجان ظهور پا او شامگین با 31 زد میرم رقم 2 رقم 3 او میگن شیپالانگو او میگن ای نار تو میشه نار تو بینم میرم او میگن شیپالانگو او میگن او شا اکا امینجان ظهور پا میگیم میرم میریم اکا علی جان شیپالانگ 200 دیگر نمونه اکا بیلان جان او شدی اکا امینجان ظهور 800 400 کارت زد کارت 800 دیگر نمونه اکا ایشون شیباشه 100 دیگر نمونه اکا شو رقم 5 میده اکا شو
повтор. Акай Шоҳҷон ракета мекунем бача. Акаҷон ракета мекунем. Акаҷон повтор бошад ракеташ мекунем ширина. Акай Шоҳ пӯлдон акаҷон 100 рубл гардон шепаран. Мери. Рақами семекшон. Рақами 3. 22. Ау. Ака пӯл домад. Омад. Рақами 4 200 омад. Рақами 4 20. Рақами 5. Ау. 30. Нард бинам. Рақами 6. 11. Рақами 7. 20. Рақами 1. 21. Рақами 2. Рақами 2. Хоки рақами 20. Ака бу рақами 5. Ака ошанга мерава рақами 6. Ау мегин шерой на. Ау мегин. Акай Шоҳҷон оши шашой бача. Акай Шоҳ оши чава. Берин дарси фа. Чи багзо чугум салом. Акай Бағдоҷон салом алейкум. Акаҷон хушон шед бача. Ау мегин. برم مخصوصا خشون شد پرنگو هم مخصوصا خشون بریم رقم 15 رقم 6 رقم شما اوش شما میگیم اکای بیلانجون خیلی پافتور اکجون ما اکای بیلانجون خیلی پافتور شد پرنگ چی نداره؟ ای رفتم نداره تا اکای اینجا پافتور دار اکای بیلانجون پافتور اکای بگوزو زیتون رقم مفهوم خورشی شد اکای علیجون 2100 گرد اونا اکای بیلانجون پافتوری اکای امیجون ظهورو 800 گرد اونا اکای اشمیجون او مشیم اکای شو شیباچه 100 کارتا دارن 600 روبل دیگر ببین اکای بیلان شیپان دامجا اکای بیلان اکای بیدو قربونو شو یخجون شیپالانگو اکای بیلانجون جوان دوستا اکای بیلان برگا پسوشان اکای بیلانجون همیشه اکای بیلان نه باشه کارتا شمت در اکای نگو کسا کارچی اکای بگزود رقم 6 میگیری اکای بگزود اکای شوتی جون زیاد رقم خیلی بود کشه بچه‌ها آدما بیرون نکوتین نه باشه خمیتون نمایده نستاکا رقم 5 اشا شمیتون در اکای شو رقم 6 اکای شو اکای 500 دیگر نونا میرن درس شی فلان او میگه میرم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 یا نه برو 10 رقمی اکای میلیون ظهورو 20 رقمی 2 اکای 11 اکای میلیون بود رقمی 3 اکای علی جون 12 رقمی 4 21 رقمی 5 11 اکادون بو رقمی 4 اکار اوشاگه با 21 زاد правильно 11 12 11 اوشا اکای علی جون میگه رقمی 5 او میگیم شی پلنگو رقمی یگو کاتوش رقمو مخوریش حساب میره شهر نه دو شبه شو دو رقم داره یگو رقمش میتونه شی پلنگو بریم دالچی هفت پاس اکای ایشون هفت پاس گاوس اکای ایشون یوشی باشه شما ده او میگیم شش پافتو اوه اکای بیلای نه شش پافتو گاوس اکای بیلای شش میتونه تا آبراش تا سویش میشه پلنگو میدی اکای بیلانجو راکتا میشه باشه افیر خفوف داره اکای بیلانجو راکتا میکنیم رقم شبو میتون شه پلنگو رقم 7 میخولیمون
Odan باید رقم بازی که مثلا دیول کبرا بودیم اون رقم 4 رقم پام بریم. تمام. رقم 7 داخل شو میتون رقم شدم واقعا بلای داخل شدم. اکای شو رقم 7 و 5 خدمت میریم. اکای علی جون 1800 1900 شکایت کارت داد 2300 دیگه ما. اکای بلانجو راکت شیباچا اکای امیجون ظهور شیباچا 400 دیگه دونه ما. اکای اشین شو داخل جون اکای شو 300 روبل دیگه دونه در رقم دوری. میریم. Agdese. Çolpan şaşa. Akay bilacı raket mi şey falan? Opa. Akay bilana pulu şoma 800 دیگه شونه. میره شیر پلنگو او میگیم. شیر پلنگو رقمگی رقم رقم میگین شیرون رقمو خولش ایستاد او شال بگیم. رقم 4 رقم 5 میریم. رقم 5 akay شومو 22. رقم 6 10. رقم 7 22. رقم 1 11. رقم 2 20. رقم 3 20. رقم 4 11. 22. اکو والا شما هر جا کدام اینه که کدام تا که بدوریان کداموی دورنا فقط میریم. اکای بلانجو پرودما والا چه بچه والا میریم. شیر پلنگو والا شیر پلنگو رقم 5 رقم 7 5 شده 6 میریم. اکای علی جون مگر لبوی برم سه و 4 توپ کانسا دو پاتریا گاب yok اکا جون میری دالشی. اکوی برادرو اکای بلای رقم 6 مگه به یا بردن کوچیکا میشه درو آدم اکا جون. رقم 1 ده اکای امین جون. رقم 1 ده اکای امین جون. یاگون کارت دا varان ده رقم امین جون. اکای امین جون رقم 2 میگه. اکای امین جون رقم 2 دو اکا جون. شیر پلنگو رقم 1 اون داوره 300 روبل خولیمون. اکوی برادرو رقم 1 اون داوره 300 روبل خولیمون میری. نه او میگه شیر پلنگو او میگه میره شیرون دال شیر رقم 1 اون رقم 1 اون داوره خولیمون بگی چند شد. یکیم هزار بگی شیشه بچه اگر یک آدم دیگه بدونه اکا جون 1800 میشه. نیستا یکیم هزار میره شیر پلنگو او میگه ای نه تو شیر پلنگو هم اکساق شون شده نه هم اکساق شون دی ای دار تونو گلا دو خاخه خاخه شیر پلنگو سال کردیم تمام میشیم یا بگم بریم خیلی یک مخولیمون هیچ کنه بود توی خشم کشم و خسبی که شام دای میره شیر پلنگو رقمی 5 شده رقم 6 یک مخوله شریدم علاوه یکی شیر پلنگو یکنیم هزار رو بود. یک دو سه 5 یکم برای نشون دا به شیر پلنگو رقم 6 کشیدم میریم. ایسا اکتو اکا علی جون 3 و 4 اکا جون ما کی بوشی شیر پلنگ 2300 داشتی 1700 دیگر میمونا. اکا بیلان گپ تمام شیر بچه سنا اکا بیلان جون انا 500 بکرد اکا جون من 400 داشت اکا جون میمونه تا شیر پلنگ کی بوشی انا 100 روبل دیگر میریم. اکا همین جون ظهورو 100 روبل دیگر میمونه اکا جون میریم دالشی. اکا جونو کسی میزن او شاد هماتون برد بوری او میگه میریم. رقم 6 رقم 6 پلنگو اکای بیلان خاکی خلی اکا 20. رقم 7 اکای شو رقم 7 بسیار. رقم 1 اکای امیجون ظهورو رقم 1 20. رقم 3 اکای علی جون رقم 3 20.
رقم 4 اکای علی جان. رقم 4 12. رقم 5 اکای شو 22. اکا بو رقم 5 او شامگه با 22 زد. مونده کارتون من اکا او شامگه 1500 رو بود. من داش بوده دوام تشت فلانگا او میگیم این نه کومبینو گل او تاکه که فون تاکه فلانگا میریم. بله او شاشه فلانگا او شو. یک پاس. دارنیز. چه فلانگا او کاسه رقم کمیته برن میدون. او میگه شرینا رقم رقم خوری شیشه فلانگا این نه تو میشه بریم. شیشه فلانگا رقم یک خوری رقم 5 رقم 6 بریم. هیچ کنه سر بگیره شیشه فلانگا هیچ کنه سر بریم شرینا بریم. Yaxaman. Tamam aka bilajın sadı bu rakısı kanka nakacığım. Aka Ali John. Hazır 500 geldi ona. Aka bilajın sadı nakacığım. Ana burakete ki şey başam mı nakacığım. Minus isa. Merin. Rak kışa şarkı nakacığım. Merin. Aka Ali. O hoştu. Aka Ali John o hoştu. Aka şu 300 doştu 1800 1600 geldi ona şey başa. Tırakhanı da bozmuyor durum. Merin. های کفونده میگم اکای بیلای رکتا میکنم شیف فلانگو بوزه خیلی نمیکنیم رقم 6 اکای بیلای 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 12 رقم 5 شیف فلانگو 22 22 اکوی وردرو مرحمت ورم دو شفرانگو بو 300 روبلی اکوی وردرو مرحمت ورا 300 روبلی دو برو پجارو ود نوارا او میگه میره شفرانگو گلا داو تا کنیم ورا مو سا کنیم شفرانگو میره شری نار ورا شده ورا جون شفرانگو ورا چه رقم 1 رقم 5 بو اکل جو میگه ما دو پاتریا بهم رقم دور ما دو خون نمیشکنم با انچ مانچا اکل شو هم میگه من دو خون نمیشکنم با انچ مانچو شمو اینا بریم بله پاسکتا اکای بیلاجون پول دوم شه بچا پول دوم انا رقم یک در برابر اکادون رقم 6 در برابر دوری اکای امینجون رقم 2 در برابر رقم امینجون شه پلانگو رقم 6 رقم 2 برابر خورم موزه 6 برابر اکای بیلان رقم 6 در وار شه پلانگو 2 خوریم 2 اکای امینجون دیلوال شه پلان دوبرو پاجالوات سلام علیکم درا بگی اکای امینجون درا گتر بگی من ده اگر سوی بشنا گرد اکای امینجون دیلوار فته میره آبا اکای امینجون زوهیرو اکای امینجون زوهیرو رقم درا نمیگیری اکای ما بتون اکای امین دیلوارو من میرم زبیر من نلی چه اکای امینجون جون شی پلنجون دینم اکای امین خشی رو اکای ایکی نمیشه شی نه بخشش زیاد اکای جون خودی صدرالله باشه میگم تو پاف چه خودش میگه اکای وارای اکای همه پول پارتگی ادامه پارتگی این نیکلاسی باشه باشه جو بودی پراسته یا خودی که تو تو پارتگی میگه خیلی او بودی صدرالله همه با همه وارای همه پول پارتگیش داد پیش باشه این علی وارکی مونو میشه باشه تمام به خفاگی شده اکای میلیون جون شه باشه اکای میلیون زور جون نار دیم اکای جون نار دینم ناری دا میریم اکای میلیون دیلوار فهمیده دایی اکای امین دیلوارو شه باشه از سه تقسیمش میکنم 500 را اومد رقم میدونم دبودی فرانسه بتون میشه باشه میریم ای نه تو میشه نه تو میدم ای کاش میدونم 1800 اومد اکای 500 اومد میریم اکای امین جون دیلوار رو 500 اومد کجا رقم ده اختای میریم اکای علی جون 3 و 4 900 روبیل گردیم کجا میما اکای شو رقم 7 1600 و 1300 گردیم ها میریم اکای بیلان شه بچه 500 پارت کجا نیما انا میومد 200 روبیل دیگه میریم اکای امین جون دیلوار شه بچه میومد 300 روبیل 200 روبیل دیگه اکای علی جون چینه نکجون دو رقم دو نکجون دو رقم 1500 minus 600 رقم دو اکای جون 900 گرد اونا
من نمیگم. tamam میریم با خیلی خطری مرد من شیرپالنگو تنفتم توغلا کاری جون شیرپالنگ گلا دعوا تا کردن ویکس 1800 رو شهر رقم دو اکای امین جون اکای امین هم میچیم اکای امین دیلوارو رقم 21 بعد نیش دیپلوخا براتانی دیپلوخا رقم 3 اکای علی جون او دیپلوخا 22 رقم 4 10 رقم 5 شیرپالنگو 10 رقم 6 اکای بیلاینو 11 رقم 7 20 رقم 1 اکای بیلاین 22 شیرپالنگو 22 اینم بگیریم شیروی نه وارن صدی گلا دعوا تا کردیم وارن 900 روبل سر کردیم میریم شیرپالنگو میخواست دعوای 900 روبل بدونه یا میریم شیرپالنگو وارنش رقمی 3 و رقمی 1 وارن 900 روبلا شیرپالنگو وارن 900 روبلی هیچ کنا داره باین هرچون میکشم یا تقسیم کنم تقسیمشو میکنم میریم هیچ کنیز نجده شیرپالنگو نیستای شیرپالنگو انا 3 و 2 و 3 و 1 برای کردن اکا علی جون باین هر تومبو کشم یا انا دا 900 رو تقسیم کنم اکا علی جون اکا بیلن شیرپالنگو چی میگیم باین هر تومبو کشم یا تقسیم کنم 900 روبلی اکا جون چی میگیم شیرپالنگو که جواب شو بتن اکا جون ما میریم کاش گاب نیست اکا جون که کاش میریم تقسیم شد اکا بیلن تو میگه تقسیم که اکا علی جون میگه کاش نگذاشت میکشه میشه باشه یا یک تون روز نیستی ولی تقسیم کردم تقسیم میشید 900 رو تو خوب میشید خرید نشید میرم دارسی کاش تمام اکا میجون اکا ولی جون خوشم شه بچا این اکا جون ما رقم 3 وارد نشون داد رقم در میکشه شیرپالنگو 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 اکا ولی جون یه رقم خوله تا کجا میشه خوله میشه یکم شخصی شه بچا برین بعد دیوارا رقم 1 شیرپالنگو 11 رقم 3 21 اکا بو رقم 3 اوشتانگه اکای علیا برین اکا علی جون اکا ولی جون جون رقم خوله تا کجا در داوچه رقم دام خیلی شه بچا اوشا اکا علی جون بله اوشا تمام یک شش پختو اکا همین جون دیلوارو اکا همین جون ظهور رقم دیرا پاس کرده بچو میتونید اکا همین دیلوارو تمام 3000 رقم شو میریم بریم اکا علی جون 930 2700 میشه میمونه 2500 دیگه تو نمی جون میره بودی تو 1800 کشون 900 2700 بعد 2500 اونم اکا بیلاین او اکای امین دیلوارو رقم 2 اکا 100 رو گرد اونا اکای شون تیجی 1100 رو گرد اونا میریم هم اکساق شون شده نه همون میگه میام رقم 4 اکای والی جان همینجا شیرپاچا رقم 4 21 رقم 5 10 رقم 6 یا رقم 6 20 رقم 7 20 رقم 1 اکای بیلاین 21 رقم 2 اکای اینجا ظهور 20
رقم 3 21 21 21 21 اینم بگیریم 20 هم بگیریم اینم بگیریم اینم بگیریم şey parango دو روبلی برای مرحمت بریم اکادیون بالاش 200 روبلی بریم اکای ولی جان میسه شه بچه رقم خوشی میگیر اکا جان شیر پلان اون میگیم شیر نه بالاش رقمی 4 1 3 اکای بیلانش شکتا بدرو اکای بیلان رقمی 6 اکای بیلانجو رقم میکنه شه بچه هم بریم اکای وارا درو اکای وارا درو اکای ایشون اکای امیون دیلوار شیر پلانگو رقم داره نداریم اکای شو رقمی 7 رقم 5 اکای شو گفتم من دو خون با آنچه نمیشکنم بازار نور اکای امین دیلوار رقم 2 اکای امین دیلوار بو رقم میکنه شه بچه ساعت 2 رقم میکنه شه اینا بریم اون میگه شیر پلانگو اون میگه چون رقم 5 میشه پلانگو همه دا بردوری شده اینا همه دا بردوری بریم انا ها لو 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 بودم بولو کدومی پارتوف میگه کی چانس پارتوف شه بچه میگه کی چانس پارتوف سیان بریم او میگیم ای نار کنمیشه نار کنیم میگیم کی چانس پارتوف شه بچه میگیم کی چانس پارتوف مانا کس بزن شه بچه او شو رقم 5 بریم گلا دا او تا کن شه پلانگو کفون سا کدیم بریم دالشی یه او میگیم اون میگه شه پلانگو اون میگیم بریم اکای علی جون دومین هزار هم شونه اونا اکای بیلاین همجه یک روی کدم کنو دون اکا جون اکای بیلاین رقم شده و 800 رو بگرد اون اکا جون اکای شو 7 درو اکا جون 1100 دوشون اکا جون انا 700 رو دیگر اکای همجون دیلوار سال دیگر رو میفتی اکای همجون دیلوار دمجه اکای همجون دیلوار رو اکای همجون 500 رو که 400 دیگر شما باشه بچه بریم شروع نه کس به آمال خجون کس بدن او شوا گلا او تا کنه رقم 5 که فوندن سا کنه همه تون دا بودگوش پلنگو رقم 5 او 31 رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 رقم 3 پلنگو 21 رقم 4 پلنگو 10 اکاجا بو اکای شو اوش شاشه باشه زدن فیلیک 1200 بود مرشه پلنگو دالشی ای نار بینون او شاتون همه کساف شما شده نه همه کساف شما دی او شا بعد اکای شو شما اوش شما ای بار پدر این نالا نه بعد اکای جونجو او شما میشه بچا کاس بده او شما میریم شه پلنگو دالشی در کنمش مخجمو اکای علی شه بچه 3 و 4 اکاجون 2300 دیگر اونا بریم اکای بیلاین رقم 1 6 اکای 600 دیگر اون 82 بریم اکای امیجون دیلوارو رقم 2 شه بچه 300 دیگر اونا او میگیم این نار تون بینم اکای شو رقم 7 5 700 1900
خطی 1200 1900 1700 دیگر نون جون میاری ها تو دا برگا برگوش فلان گلا داو تا که کفون رقمی 6 تا کنیم رقم 6 21 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 رقم 4 21 رقم 5 رقم 5 20 21 21 20 همه گیریم 10 همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم بگیریم شیر پلنگو بالاش است 300 روبلی اکوی برادرو 300 روبلی برادر می جنگیم گپ تمام شیر پلنگو از دیگه گپ صرف میکنیم شیر نه گپ تمام میریم شیر پلنگو بالاش رقم 6 رقم 4 اکم اینجا ظهور فشان اکجان کوز بیس اکجان رقم خویش رقم تا بدون اکجان اگر رقم مت میشه فلان کوز اگر خاص بدون میشه فلان کی پاس میکنه اکای درونا اکای بیلاین رقم یک درو وردای میریم اکم اینجا دیلوار رقم درو وردای میریم اکای شو رقم 5 درو ورده 7 پاس کردای اکای علی جون رقم 3 درو وردای رقم 7 مخولی مو اکای علی جون امیجان ظهور بود تو رقم 7 اکا امیجان ظهور رقم 7 مو خالی مو میریم کات میزنه او شارشنانگو او اکا امیجان ظهور رقم 7 اخیر اکاجو رقم تمکن تو خدا برا میشه فلانگو اون میگه اکا امیجان جو رقم تمکن شه باشه اما تو بود بولی شه فلانگو 1800 کات میزنه او شوا میریم ناتون شه فلانگو ناتون پاک سخت شو شه نه اما کساخ شما دین گلا دا او تا کردن شه فلانگو کفون سا کردن یا برگا بلش میکنه شتوی کارتا شو آدم شما یا برگا شه پاشو همه تو برگوری رقم 5 باید شده رقم 6 شه فلانگو بلین رقم 6 نشون داد لا Akar جوجو پولو ما پانسد اکاجون هم تو ماشین بریم مثلا 5 برکت چوکی 6 برکت بود بریم 6 شما رقم هم میشه نه میره شه پلان کس میذاره خن اوش شاشه نه کس میذاره اوش شوا میریم اکای بلاین رقم 1 درو و رقم 300 دیگه دونه شه بچا اکای امیجو دیلوار رو شه بچا 100 دیگه دونه اکای 5 اکای شو 1400 دیگه دونه اکای علی جون رقم 3 2000 دیگه دونه که جون اکای امیجو ظهورو 500 رو که رقم ها و کردن 200 رو دست مدوری ولش پلنگو همونطور بردوری اون میگیم ولش پلنگو رقم 7 بکشون 1800 ویش خدمت او شما رقم 7 20 رقم 1 22 رقم 2 12 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 20 ای بیشتر رقم 6 رقم بیلاین خاکی کنه اکایون بو رقم 1 او شامی رقم 2 اکای انا بیلاین جا او 6800 بود
Oshawaka. Наконец-то рақам зой. Наконец-то рақам як зой ше бачо. Наконец-то зой мунde рақами яка. Блин, ман ватам грехте сай. Ау меген шепаланго, ау меген. Ошаба шепаланго, ошаба. Ганда маза шкам грех шепаланго, маза шкам нав сахар. О вақти нохи банана бихрио. Ахмақ набоши. Берим. Ака Алиҷон 1800 дигар мемона. Ака Билайн 2100 дигар мемона акаҷон 300 дошти. Ака Аминҷон Диловар ошти. Ака Шоҳ шевача 1200 дигар мемона. Акаҷонон бахша ҳатто 1 минута ками хибесе шепаланго. Узри зиёд акаҷонон.
акаҷону аҳаматон бахшиш. Ассалому алайкум. акаҷону бахшиш зӯ акаҷону. Ба худо вазат шикам гирих. Мерим. 28 та кайгӣ до шепалангу. Мерим ва рақам 1 зева рақами 2 мешавина. Рақами 2. Рақами 2 шепалангу 20. Рақами 3 20. Рақами 4 12 шепалангу. Аҳаматон бахша акаҷону ма. Рақами 5 22. Рақами 6 21. Рақами 7 шепалангу 20. Рақами 1 шерина 10. акаҷону бу рақами 5 рақами шоҳа оштамагим зад. Мерим дарс боша рақами туғрим. Бале. Рақами 6. Ау меге шепалангу ау мегим. Мегилада о такадем кафон ана такадем. Ака Идрисҷон хушомад шевача ака Идрис. Мерим. акаҷону ҳаме эфир ко кайсе авозута бу биге омаде шевача. бахта ҷону мурохат кардеш шама мурохат кар. Мерим. на хомин шерина. ҳама киса хушон шепалангу. О акай Беҳрӯзҷон зинда. О акай Беҳрӯз хуш омадед. акай 15 акай чиқаб мерим. эшаш мерим. акай Беҳрӯзҷон хушон шепаланг. нарӯз бимака. Она шо акай Беҳрӯз дар дурафт я. ҳоҷатхона ки шикам ҷонуш дамид ка мерим. акай Алиҷон. акай Алиҷон 1600 мон акаҷон. акай Билайн 1900 гам 2100 дошти. акай Аминҷон Зуҳуров. акай Алиҷон. акай Аминҷон Диловаров. ҳамҷид акаҷон Дилдоров тоиз. акай Шоҳ 1200 дошти. картаза 1600 гам нуна. Мерим. акай Алиҷон Диловар. акай Аминҷон Диловар дамҷид акай Аминҷон Диловаров. акай Амин Дилдоров шепалан. ду пафто боша акаҷон ман рафтам акаҷон ракета кардам мегише бача. Мерим. рақами 6 31. ау рақами 7 10. рақами 1 10. рақами 2 тамом. рақами 2 20. рақами 3 11. рақами 4 22. рақами 5 шепаланга хоки ками 22. ако бу рақами 6 ошамем акаи Билайна. Мере шепаланга дарс рақами 7. акай амҷон ки ракета шидаги ай. Ку мебинед ки акаҷон кай ракета шид ракета нашида. ошамем шепаланга гап рахтон шад. Бале мезоя шепаланга ҳама карто бугизай. карто оша. Бале шепаланга карто бугизай зоидан шумо шепаланга дек номаълум кадом фақат кадом биринга мезоя. агар гӯшти ас хӯрда бошад дертар, гӯшти фил хӯрда бошад вообще дертар. Фил 9 мод 9 сол мезоя ку. дуруғ ваш 9 пат фил 9 сол мезоя. Бери шепаланго рақами 7. ҳафта паска. Тамом. акай Беҳрӯз ҳамҷадаи акай Икром акай Беҳрӯз. код акай Икром Идрис. акай Идрис дамҷа шевача. Мерим. акай Аминҷон акай Алиҷон 1400 дига дуна. акай Билайн 2300 дига дуна акаҷон. акай Шоҳ 1500 дига дуна катаб минускади. шепаланго кумем акай Аминҷон чанд пафтай. акай Идрис 700 акаҷон. акай Идрис рақами 7 800. Мерим. акай Идрис рақами 7 акаҷон ракета мекунем шевача. ракета мекунем. акай Аминҷон Амин Дилдоров шевача пурӯд наомада акаҷони ма. акай Амин Дилдоров. ҳамин ду бор 500 рубле тамом. Мерим. дига наомада шепаланг. охир акай Амин Дилдоров ду бор пафти тамом. Бале ду бор пафти шевача. ду бор. ҳозираш наомада акаҷон. ҳозираш наомадааст.
Akay İdris pulu dona rakacağım 400 ruble دیگه. Akay Aminjon o çam o pafs rakacağım خود pul. نه Akay John به صبح rakacağım davle ne mahsul koyuyorsan ya gitsen misin? Pafs'a şöyle mi rakacağım? Acıga cüddesin şey baça. Daha gün. Akay John bana Akay zaten partiyon kıdı. اومد rakacağım ona ta 400 ruble دیگه şey baça. Merin. Şey palango ama da boru muvaffakat benim rakami haf. Rakami haf Akay İdris. O akam را yapıyor rakami haf. 12 rakam 1 22 rakam 2 20 rakam 3 10 rakam 4 خاکی خنوی 20 rakam 5 20 rakam 6 پالانگو 22 هر صدق بودم برا kadar بریم şey palango bara duru marhamat bara müdürüyüm bara duru bara bale bara şey palango bara akay iz bara nasıl çi duvara mere şey palango me jangim da bara şey palango bara işte rakami یک rakam 5 yani şu anda adım vereyim haftara akay İdris rakami hafta ihtimal boy vereyim ya ne mi tarsın akay Aminjon Dildor rakami dura dura ihtimal dal boy ne mi tarsın rakam 5 ya akay şu akay Alijon rakam 3 4 tane akay Alijon ise çam akay Alijon da buzuzi 4 5 akay şu o rakam 5 butum ta akay Alijon soyuşa akay Alijon rakam 3 4 me dururam şey palango Bahame değil rakam 3 4 da var bu şey ne de o to akay buzanı akay bova bakmak sıkımakın ton sarılı rakam me durama buzuyor akay ve dört çıkar buzmekine takanama bir su buzmekine ka verin او میگن شعرهای اینا گل او تا کدیم کپون از تا کدیم بریم همه اکه علی جو خود هم خب موضوع میگه خیلی کم او بفهمید که دنجه اکه شهر اکه 5 دو شه بچا اکه 5 دو تا بریم او میگه شعر پلنگو او میگه گپ تمام اکه علی جون گپ تمام şey palango az دیگه گپ سر میکنه حاجی بابا جان کدو گپ تمام من اصلا کبا گپ تمام شما کجا با گپ تمام نری اکه İdris şey başa sal دیگه ona اکه همینجا دیلوارو şey başa ana köşe kedim ha اکه همینجا دیلوارو şey başa sal دیگه ona kedim ha اکه شو 1200 دیگه ona kedim اکه علی جون 1400 باشه 800 روبل دیگه ona بریم کس بذار بود بوری احمو İdris 500 اکه İdris خطی رقم 2 500 میری مالی همین گاب نیست رقم 2 اکه همین جونای رقم 2 دا 20 رقم 3 11 رقم 4 21 بعد نیست رقم 5 20 رقم 6 اکه بلعین 22 رقم 7 اکه İdris 10 رقم 1 şey palango 10 برمگه 10 خول بالت خول برمگه کارول خول برمگه دمای خول برمگه وارا نشد şey palango وارا نشد 12 و 20 خیال کن وارا میشه şey palango bu رقم 6 o شما کی بلاین میگه میره من رقم 7 او میگه şey palango او میگه انا ها o şahı biz
این رقم 6 مزویده در وقتی سریوز مزویده. بله او شوا شوی پلنگو او شوا زویدو بزر بعد زویدو گیمده بزر بعد در چهارگونی پنجگونی زوید او میگیم شیروی نه او میگیم نه تونون شوی پلنگو نه تون بینم کی میریم در رقم 7 او شوا میریم اکه امین جون اکه علی جون شیواچه اکه علی جون 600 گرم رقم 3 و 4 اکه بیلن 2300 داشتی آنها 2300 پلوس 3800 4100 3900 دیگر اونا آنها اکه امین جون او اومشی اکه شو 1100 دیگر اونا اکه ادریس او آنها میشه پلنگو رقم 7 رقم 7 21 رقم 1 شه پلنگو 11 رقم 2 10 رقم 3 او سه تا موی خفا شد زمان رقم اونا شد در وقت بعد اینجا رقم 4 32 رقم 5 21 رقم 6 21 اکا بو رقم میشه او شامگه میره و رقم 4 او میگه او شوا نه تو میشه پلنگو نه تو بیدن چی هم وقتا شما شیره نه نه تو بیدن شیر پلنگو ولی شیر پلنگو پافتور اکا ایدیس اکا همیجون دیلوار پافتورین اکا همیجون جون میرسی اکا او شخصی شه بچه اکا همین پافتون بود تمام اکا همیجون ظهورم یکم او شخصی شه بچه میرسیم علی جان اخوان وارد رقم بگی بود خانن هر زنده شد بریم رقم 4 میریم ولی اکم جون ظهور شه بچه جون اکا جون من اکم او شخصی شه فلان 200 روبل در دست من دوری همین خوری که شد اکم او دام فتی بریم پلی اکای ایجیس اومده اکای علی 600 داشت اکا جون اکا علی جون 600 داشتی 3 و 4 اکای بود 1000 دیگر نموشه بشه کارتات زد میریم اکای بیلاین 3700 دیگر نمونه اکای همینجون دیلدارو اکا جون اکا تبکنه اکای شو 1000 دیگر نمونه اکای ادریس پر پاسی 400 دیگر نمونه خوبی پول اکای همینجون شد او اکای دولت بک شما اکای نوش دام بکنه رقمی انا دو پلوس های پارتر میریم دالشی اکای دولت بک شما دی او میگم شد پلنگو همین جون ولی همین کار ما میشه شد پلنگو همه دو چهار میشه بزار بوزی میشه شد پلنگو بزار بوزی بیایم بوزی ما نکنیم شد پلنگو بوزی ما نکنیم رقم 4 اکنون میمودگم چهار رقم 4 20 رقم 5 10 رقم 6 انا ها 23 او رقم 7 20 بعد نه رقم 1 22 رقم 2 20 رقم 3 شی پلنگو 21 اکا بو رقم 6 او شامگه میرم رقم 7 او میگه شیره نه اکا بیلای نه او میگه اکا همین دیلدار رو شبته پافتور اکا جون اکا همین دیلدار رو شبته پافتور رقم 2 رقم 6 23 بود اکا رقم 6 23 بود رقم 6 23 بود 12 خطی 11 23 میشه شیر پلنگو با ما یا بگو ورق خفا میتونیم ببینیم شیر بچه ها نه ایفی خفا میتونیم شیر پلنگو رقم من 23 بود بله شیر پلنگو رقم 6 23 بود 11 خطی 12 23 میشه شیر پلنگو 23 بود می اون میگه شیر نه ساعت کوی دکای شورتی جون شیر نه ساعت کوی دا تو ولی ممکن من خطا کنم 28
акаҷо ман атои дашуд ами рақамиҳо қатагиҳо бисёри ба дар шеба чун мана бигин ман барои промакса мегӯ фромӯш мекунам иззаҳ мегӯ мерам иша фромӯш мекунам и гуфтан ягон ҷои чиз нест шебачо кам ака амин дилдор пулаш дара мошин зад чӣ боло мерем акаи алиҷон 800 дигар номуна акаи билайн 4100 дигар номуна акаи амин дилдор акита акаи шоҳ 900 дигар номуна акаи эдилҷон 300 рубли дигар номуна шебача мерем акаи амин дилдору пулу ҷош акаи амин дилдору акаи амин дилдору нестай бозира ма намекунем шепаранго бозира ма намекунем мерем акаи аминҷон зуҳуров ҳамҷадаи акаи аминҷон зуҳуров даҳамҷа акаҷон акаи аминҷон зуҳуров рақами дира бутумта акаи аминҷон зуҳуров 100 рубли гар мемона мерем шепаранго рақами 600 рақами 7 мерем рақами 7 20 рақами 1 10 рақами 2 12 рақами 3 21 рақами 4 21 рақами 5 20 рақами 6 22 ака бобу рақами 6 ака ошамага ака билан не рақами 7 ака билан ошата ширбача оша даст ки бия оша шава ҳами ака бойдод банаши як кабар 1000 рубл парто баъд ҳами дасти омад ара ҳами пули калон партои дастон бия оз акаи алиҷон она шоя 1000 парто ака алиҷон ҳа 1000 парто гиришашон кай даст бо меохи ау мегем рақами 600 рақами 7 меше фаланго ана ҳагал воғи бабо мегем мерем мерем акаи алиҷон 600 рубли дигар номуна акаи билайн 4500 дигар номуна акаи аминҷон зуҳуров ошидем акаи шоҳ шебача 800 рубли дигар номуна акаи эдилҷон 200 рубли дигар номуна акаҷони ма мерем акаи попури салом алейкум хушомад акаҷон рақами 600 рақами 7 мегӯ рақами 7 ау 22 рақами 1 11 рақами 2 11 акаҷон холиш метавад ака попуриҷон рақами 3 21 рақами 4 20 рақами 5 ау 31 рақами 6 11 миллиони 5 6 22 шикаст 30 то 30 бахшиш берем рақами 7 ау мегем акаи аминҷон зуҳуров пафтори акаҷон берем шепаланго далш не шепаранго рақами 5 соёз дошена рақами 5 акаи шоҳай акаи шоҳ бозӣ кайса епартон гамет пафтор бошад зачи пафтор мекунем акая берем акаи аминҷон зуҳуров шебача рақити карана то кашиданам на якас ҳами хали гуфт ёзи меравам пула дараҳ мошин зада хишам чӣ бало шепаранго ҳами кидами партоим пулоса баъд ҳамун на парти хай буген ки мақсад бародарҷон мешава буген тамом даркон тариқа пудан бурин мақсад айби маъраки нест шепаранго аву мегем мерем сино паска мерем 5000 рақами 6 мерем
مرشه پلنگو اکه امیجون رقم 3 و 4 شیپلان اکجون ما انا ختم شیرینار 400 روبل دیگه اکه بیلنجون 4300 دیگه نمونه اکه امیجون ظهورو پول دوما 400 دیگه نمونه اکجون اکه شو 80300 دیگه نمونه کارتا زد بریم اکه ادیجون 100 روبل دیگه نمونه مرسی رقمو خودش شیپلانگو ولی اکه امیجون پول دوما دیگه شیپچا پول دوما دیگه میره به رقم 5000 رقم 6 اکجون پول دوما دیگه شیپچا رقم 6 11 رقم ها 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 شیپلانگو 20 بچه 20 20 11 هم بگیریم 11 هم بگیریم 20 تمیمونیم 20 تمیمونیم یه هم بگیریم ده هم شیپلانگو 200 روبل رقم تکمه دوران 200 روبل رقم شو بدونیم دست 5 روبل رقم نمیشه 200 میشه شیپلانگو بدونیم شیرینار وراش نه هم 20 تایم 20 20 20 20 بله زورش کنم بله شیپلانگو وراش رقمی 7 رقمی کارش یک 6 چور خوله شیپلانگو سویبوی رقمو یک 6 چور ورا 200 روبلی شو چور 6 ولی کو سویبوش نگه اکه شوخ جون اکای امینجان ظهورو اکای امینجان ظهورو اکای علی جون اکای بیلاین اکای جون جواب ته پاس بشه خیلی بتون اکای شو برو واگنی اکای شو میجان اکای علی جون رقمی 4 بریم اکای بیلاین اکای بیلاین اکای بیلاین کی جودایی اکای بیلاین و مسلمان که سلام علیکم شده ترا اکای بیلاین رقمی یک شش میدر وارد او بگین هم درو ما 1000 روبل ویگیش میره رقمی هفت شده رقمی یاد همه تون بودبوری موفقیت شیپلانگو این هر کومبینون گلاداو تا کردیم کافون تا کردیم شیپلانگو انا ها کسا خوش آمدید میریم گلاداو تا کردیم شیپلانگو کافون تا کردیم میریم دارچه نار کومی شروع نار تمام دوستان رو گم کنید شیپلانگو هر جا که سفر دارید شیریخ دو مسلمان خاصوس کل خاصوس تین بریم رقم میام شده رقم یک بریم سلامتی و صدا کلوت خوبه اکه همینجا ظهور رقم 4 درو اکه افیت اپیل شیپلان افیلت اکه همینجا افیت اپیل شیپلان اکه علی جون 200 روبل گردن اکه ما اکه بیلاین 3900 گردن اونا میریم شیپلانگو دو سال باشید دو سال باشید میره شیپلانگو بگیش 1000 روبل کس مثل شما رقم یک ده رقم 2 نیاز خونه سر اختلاف رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 23 اکو بو رقم 7 او شامل شیپلانگو بریم درس رقم اکه دیگه اوش چاشه باشه رقم 1000 روبل دادی بریم انا اکه میره شروع نار میره شروع او شبان اکه دیگه اوش چاشه فلان او شبان
Müslüman tersi. Bana ne bu tersi? Kaç tersi vereyim. Hayır, burada bitecek. Akay populi, akay şoh pas mekine kapta. Ay akay şoh ya dikkat edin tabii. Populi hem de akay populi. Tamam. Akay şoh da WhatsApp ne zakit halme köşe baca. 1300 دوری بریم. akay şoh 1300 روبل دوریشه بچه‌ها بریم. پاپوری 5 دو تا راکت akay پاپوری akay پاپوری akay 5 راکت هم akay ادریس 1000 دیگه دونه akay جون بریم. akay امجون ظهور 300 دیگه دونه akay جون ما akay بیلاین 3700 دیگه دونه akay علی جون ما او شیشه falan بریم. akay پاپوری اجداد بکه راکت بکشه falan گو. مسلمان گفتم تا گور رقم خودش هم میتونم تا رقم او چه نخدید رقم او چه خدید تا جون رقم او چه خدید رقم خودش هم میتونم اکه میلیون جون چون انا 300 دیگه نمونه 500 رو خیلی خود تکریم دیگه خود رفته سکه جون 300 دیگه نمونه پوپوسی طرف او اکه 300 نمونه اکه جون نمونه 200 دیگه بریم میشه پناهگاه یا اکه جون بزنیم که خود آدم اینجا او اومد اکه پوپوری پلود ایمان تو پلود ماشه بچه‌ها بریم شوخ دیگه همین پول اکه شما پارتاییم Eşke çok sabır neyse. Sabır sabır. Verin. Ayma karşı. Niye çıkarmayacağım dıklarcı onu? Şuna karşı şey dıklaracak. Şuna karşı. Arkadaşlar xiyarım tabii ben plan makar ve mekan buca bada umtayım. Maksat bu buran vardı proşa ve mekan. Ana şu ne yapıyormuş? Ana hazır ses hadi raft. Arkadaşlar hazır ses hata روی تاشه بچا. های میره دار شی. رقم 1 رقم 1 11 رقم 2 şey falan رقم اینجا مو 11 رقم 3 20 رقم 4 رقم علی جانی مو 22 رقم 5 30 او رقم 6 22 رقم 7 خاکی کنه اکا بو رقم 5 اکا او شاگه بسیزاد میره رقم 6 او مگه شیره اینا او مگه اکای علی جانی 07 ما شیر falan اکادمی پافوری بریم هفتو گرم فکر جان جون گفت راکت هستی بچه سوخان راکت ها میریم سرینا او میگیم مسلمان خطه سریوز رو میکنی میریم oyundaki o gün tekrar hamam şöyle önce böyle değil. Böyle şey falan var akşam fazla akşam şaşırmayın. Daha ben akşam konuşamıyorum. بجنگ کنیم بجنگ مالی اکه لیجون اکه تا بکنیم اکه بیلاین 3500 دیگه دونا اکه میلیون ظهورو 200 روبل دیگه دونا اکه جون اکه پردابوی پوپوری 700 روبل دیگه دونا اکه لیجون 100 روبل دیگه باشه بچا بریم اکه اجازه میکنیم چانس پرده بوده دومتی
زنده باشه کاملا باشه تا اما این قایمه باشه به کارتا میتونه 5000 سپارتو این قایمه باشه به کارتا میتونه 5000 سپارتو برای معاشتی اثر فرما کنی اکای علی جان پول دو 800 میگن اون اکا جان ما بریم دالشی ایتالی میگن اون خب میکنن کی بشه فلانگو اکای 5000 اکای 6 بریم اکای 6 12 اکای هاف گاز نیست اکای هاف شه فلانگو 20 تو زن سر فرما کوچگی ما بخواد اکای 1 ده دوخ ده کوه دوخ اکای 2 او اکای علی جان 31 اکای میشه اکای علی جان اکای امی جان 31 اکای علی جان 21 اکای 4 20 اکای 5 10 شه فلانگو بول اکای 2 او شامل اکای 3 ايش خيدورم تا ايش خيدورم تا تعالوا ايش خيدورم همین خیلی دست بگی تمام بره شه فلانگو او میگیم اشگلی خیدور دست پوشاده او قایده شه کی محتاج دیخته بشه بره شه فلانگو او میگیم نه که بخری من هیچ نمیگم مخدوم میگم بره شه نه دو زای رقم سه بره شه فلانگو گلا داو تا کنی کفون است تا کنی شه فلانگو بریم اکا علی جان ظهور امی جان ظهور او شات شه باشه رقم بریم او میگن شه فلانگو ما یا فعل بده دونم کم بودم یا بودو بردن تلفن درون نواردش بگو پنو بخدو داماد بریم اکا علی جون 600 دیگه اونا اکا بیلاین 3300 دیگه اونا اکا امی جون ظهور انا 700 دیگه اونا اکا جون اکا پوپوری 600 دیگه اونا اکا ادریس 800 دیگه اونا او میگن با بوهنا میگن خوبه شما خودتون میخواید من نمیدونم کدام زمان دیگه اکا می 3 11 اکا 4 20 اکا 5 کجا حافظ اکا 5 12 او اکا 6 11 اکا 7 توتا اون دوستان گروه کنیم 21 انا ها اکا 2 اکا 1 10 اکا 2 شه پلنگا خاکی خنک 20 شه پلنگا اینجا بول بول اکا 21 هفت شی 21 10 تو است 10 11 20 12 11 بول بول اکا 7 اوشا شه پلنگا میرم اکا 1 گلت رضا کاسای مو نوز کنه خوش می جوشون بریدم بره شه پلنگو اکای ردمی سلام علیکم добро пожаловать брат мой добро пожаловать بری او شوا یاری بخون ای خیلی حافظی را باز ای کارت کشی را باز کنی بریم پریچین رقم 11 رقم یک میشه فلانگو انا ها او میگین گفتی شون نسی نسی با گرم اکو اکا علی جون 400 دیگه اونا اکا بیلاین انا 3100 دیگه اونا اکا امی جون ظهورو 600 دیگه اونا اکا پوپوری 500 دیگه اونا اکا ادریس 800 کارت 1300 دیگه اونا بره شه فلانگو رقم یک او میگین رقم 1 20 رقم 2 20 انا ها رقم 3 21 انا ها رقم 4 21 انا ها رقم 5 22 انا ها رقم 6 22 انا ها رقم 7 خوکی کنید انا ها 22 اکای برادرم مرحمت ستروبی برام دو شیر پلنگو شیروی نر ستروبی برام می جنگیم شیر پلنگو می جنگیم نمیستیم شیر پلنگو
وارش رقمی انا 5 رقم 6 اکی بیلای رقم یک سرازا می جنگیدای می جنگیم ورق اکی امین جون ظهور رقم درم در واردان می جنگیم میره پلانگو اکی علی جون شیر پلنگ یا اکی علی جون می جنگیده تا خیر نرش بینم چون سه درو سوخان اکی تا جون میره رقم 7 خولیم اکی ادریس کو اکی ادریس ندارو را داخل میتون اکی ادریس رقم 7 دوانم اکی ادریس نه درو اکی امین جون ظهور میتون درو اکی ادریس رقم 7 او اشه جواب ده او میرسه او اگر بتومد میرسه کوز اگر پاس کنه با جون بریم داشی گیرش کو اکا علی جون اگر پاس دادیتون تا نگه خوشتونه اکا ایدیشه بچه جواب تا جون رقم 7 دوباره بدون یا نه انا ها شوی پلنگو 5 شون داد ay 6 میریم اکا ایدریس هده پول پاتویا کجورا یا اکا هیچ پول داره کجا پول پاتو حیران میریم اکا ایدریس نیستن میریم شوی پلنگو اکا علی جون 400 دیگه اون اکا جون 600 رو کردی اکا امین جون ظهورو رقم 7 دو اخیر اکا جون او میشیم اکا بیلای رقم 1 اخیر اکا جون میمونه تا 2800 دیگه میریم رقم 6 میریم رقم 6 11 رقم 7 21 اون رقم اینجا دلار هم رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 22 رقم 5 20 اکو بور رقم 4 او شانگه رقم 23 میره شی پلنگو دارش رقم 5 او اکا همین دلار پول دو نگه شه بچه‌ها میریم اکا علی جان او شد چوا شی پلنگ او شد چوا میریم او میگه شروع نه او شوا شی پلنگو او شانگه اکا علی جان اکا علی جان 07 یا او بگو شی پلنگ بعدی زدگی بگم که چه دام جایی هی اکا ادریس افیلا پیش گفتم من اکا اسمتون ادریس افیلا پیش میریم اکا علی جون 2000 دیگه اون اکا جون ما میریم اکا بیلاین 2600 دیگه اون اکا امیجون ظهور پاستور اکا جون اکا امیجون ظهور چی گپ شد رقمی 4 زاد اکا امیجون جون رقمی 4 با 22 زاد اکا پوپوری 400 دیگه اون اکا ادریس 1200 دیگه اون میریم اکا امیجون ظهور پاستوری
نازم بریلا دک جون نمیستم باشم یکا اکا ایدری جون وارا داونو تاموش نه زنچه اکا همین جون پاس کرد اکا جون اکا پرنس ایس مسلمان کرد همجایی او اکا همین جون جو هونه نویستندو بریم اکا همین جون جو اکا اوش شده مثل شه بچه با دیگه گودان خودشی مسلمان که بازی میکنی اکا دقتی نکنی بتونیش براوا او راکت اکا بریم اکا همین جون میرسیم اکا جون اکا اوچه خطی شه بچه در اکا سرخه اکا اوچه خطی میشه پران یا odamı da oç alınacağım. Akay Alijon, rakami se uço. Akajon ma 2000 gaz memuna karto da bozuyay. Verin dalşi. Akay Bilayn, rakami yak şaş. Akajon ma 2600 gaz memuna verin dalşi. Akay Aminjon Zuhurov. Buruma da just Müslüman ka adamı. Müslüman ka. Rakami 2 kutez zaket aşkın verin dalşi. Akay Popuri. Rakami 5 400 دیگه دور اکادمی ما بریم دارشی اکای ادریس اکای هاف میمونه تا 1200 دیگه بریم دامن بردک اکای جا مثلا بیشتر بازم میکنه نه اولی گیسه خپلوش بگیریم میگن نه اولی که ما بگیریم خپلوش خولی کنیم اکای دیجون ای بچه چند گو بنویسم اکای دیجون بالا تمام شد اونو Акай Идрис вара тамом шуд шерпана ҳафт ҳама гирифти рақами ҳафт назар рақами 4 зад месӯхти бо худо башкир бу оҳо духтарак пул пафта 200 рубл 300 рубл мемон 200 рубл гашт акай Идрисҷон вара тамом шуд акаҷон баъди вара буд шудан тихидасаги эфир қафоя нашуд ҳарчи духтара нагу ҳарчи духтара бале моне бозӣ кардам шерпананго мерем дарши боша рақами 4 рақами 5 рақами 5 11 рақами 6 20 рақами 7 11 рақами 1 20 мусулман кадам ҷаи бо рақамшо бо нефрем кайсан мусулман кадам ҷаи 5 ҷавобтей о рақами 2 хоки хунук 20 рақами 3 20 ебаш чӣ гап шуд рақами 4 22 ако бу рақами 4 мерем рақами 5 бу аву мегем шерпаланго аву мегем гилада о такадем кафона саркадем меози шерпаланго мечем рақамо холи меша эй мусулман ки қабози бозингар нест акаҷунова меол я бо бозӣ мекард 300 рубл бо меша ҷону шанги мекунам мебурам мерава бо рақами километр ин қабозингар нест ки биги то хатами то 1000 рубл бозӣ кунам то за рақами 5 мерем ин пулора барои шуш ҷамъ мекунам барои ки ҷамъ мекунем пула мерем акай алиҷон 2000 акаҷон 2400 дига мемон акаҷони ма акай билайн 2600 2400 дига мемон акаҷон мусулман ка 100 рубл дига мемона акай попури 300 дига мемона акай идрис 1100 рубл дига мемона мерем барои па барои ма ҷамъ накун мерем рақами 5 рақами 5 20 рақами 6 11 рақами 7 22 рақами 2 10 рақами 1 10 рақами 2 рақами 2 10 рақами 3 12 рақами 4 10 акадума бу рақами 1 акай ошамаге ба 22 зам мерем рақами 1 мерем дарши фаланго мерем дарши
Şeypalango ya digara peribaga demek ki şeypalango peribiba demek ki moni buzikran kayfalı demek ki şeypalango akar amin jonjon hol şey var jo meşata me jangi jo meşata me jangi ay jangi dana bu bezor beşi böyle dar şey ne yapmış şöyle na meyasa ya gruze böyle şeypalango au megin la dao takadin nakami hafza mer var nakami ya şeypalango gap tamam ben ya tabii verin Akar Alijon 2200 دیگر نونا Akar Bilayn 2200 دیگر نونا Ana Müslüman ka o şivi Akar Popuri 200 دیگر نونا Akar İdris 1600 دیگر نونا Mere şey palango Mere mayrakam yak Rakam yak Au Sivya Vale vakti de acaba tınla bu rakam 2 12 rakam 3 20 rakam 4 21 rakam 5 rakam 5 10 rakam 6 rakam 6 20 rakam 7 22 اکو بو رقم اکای بیلن او شاشه باشه میریم اکای همین جون دیلوار رو اینو پولش تمام شد بس میکنه همین خبوز مینا کیلو کاکا بو جنگا که اکی ادوا با حیره یورکی باز اختن نمیخ کروت شده مسلمان کا پافتوری مسلمان کا میریم اکای ادریس افیر کافه اکای ادریس tamam. Aka Ali John daha önce Aka Ali John. Aka Emin John. Tamam bu kınak şokuş. Pas. Tamam Gabriel. Aka İdris Efil kafaya Aka İdris Efil da Beşim Aka İdris Hakim John'a bakdı. Aka Emin John Aka Emin rakam dilemesine bu can şey başa. Meri daha şey. او میگیم رقم 1 رقم 2 میشه پلنگو مسلمان که دارم کارتا رو میکنم 5000 پارت اولیکو تگیر کو ای بله میریم برای میکنم میریم اکه علی جون 2000 دیگر نونا اکه بیلاین 2600 دیگر نونا مسلمان طرف اکه امین دیلوارو شیرواچا انا 400 500 که گو 400 مونده انا 300 روبل دیگر اکه پوپوری 100 روبل دیگر اکه ادریس 1500 روبل دیگر میریم او روی که خالین در کنید که رقم میده بشوی 10 تا که خالین گناه رقم 3 11 رقم 4 32 او رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 اکا بو رقم 4 اکا ایجان او شانگه من دارست رقم 5 او میگن شیطانگو او میگن نه تو میشه نه تو مینا ابا کسا شون شیطانگو 5 لیش کن جابر 5 ایزو شما کشن شیطانگو 5 ایزو شما کشن من دارست او میگن او گلاد او تاکلی کفون از تاکلی من دارست هفت tane gol çıkar. Gelmez. Aka Ali John 2400 gelme Aka John oşava. Aka bilen 2400 ona oşavaton. Aka Ali John 200 gelme oşava Aka John. Aka Popuri o oşava. Aka İdris 1400 gelme oşava Aka. Meri. Aka 5
خاکی خنک بسیار. رقم 6 10. رقم 7 12. رقم 1 20. رقم 2 11 anaha. رقم 3 11 anaha. Gila da o tarkalim رقم 4 şuradan tarkalim رقم 4 20. Ne başam 21 saç polo. Şey palango bu رقم 5 ایجا بیو. وقتی من توقی 12 20 11 11. O şavakayı popüler megem رقم 6 şey palango او megem. Narız binum o şaşe falan o şata. Gila da o tarkalim şey palango kapon nasıl tarkalim. Böyle şeyler darşı borç menşi kuta. Vale o şavakayı popüler. Au megem gili treze bachcha rakam namizana. Namizo ya. Çuma hacım. Akime gankom der ve düşer ve akime dayago vara doydu fi. Na ama akime Ali amna zoyna da akime çok vara doydu demişim. Tamam akime ya. Aka subhan raketa şey var. Subhan raketa. Se bu dah bu şu. Bisya bu ya kamera kanunu buradan sonra şey var. Böyle. Aka Ali John 2200 digan numuna. Akay Bilayn 2200 digan numuna. Akay Avion 100 digan numuna. Akay Pop Pop'u 500 digan numuna. Akay İdris 1300 digan numuna. Merin gila da o takayı merin şey paranı kafana sarmıyor ki rakami şaş. Rakami şaş. Bistiyak. Rakami haf. 9'da. Rakami yak. 20. Rakami 2. Bistiyak. Rakami 3 10. Rakami 4 20. Rakami 5 parango 22. Ako bu rakami 5 var. Rakami şaş. Ben kundan baraş ki 22. Benim avum megen şey parango avum megen gila da o takayı kafana sarkayım. Akay populi o şaşı var ça. Vale o şaşı akay populi ya. Vale bu o şaşı avum megen şey parango gila da o takayı kafana sarkayım şöyle na. Her kim o yot ka şoyad moh o yot kune şöyle na. Mere tota one dostano gumna kune şey parango dostano mehriban olsun. Mere şöyle na. Hem işmeker akam pazar akam şaşı ana ha. Merim. Akay Ali John 2000 digan numuna. Akay Bilayn 2000 digan numuna. Akay Aminjon Dilavar o. Akay Popuri 1000 digan numuna. Akay İdris 1200 digan numuna hocam. Merim. Akay İdris efiş kafaya baktı o. Vale. Akay İdris efiş tapes bir şey falan eder videoyu yükselteceğim. O zaman fahmdesi tamam. Merim. Merim. رقم 5 رقم 6 میریم. رقم 6 12. هر مسلمان کنم که 5000 رو میکنیم. رقم 7 21. رقم 1 21. رقم 2 21. رقم 3 10. رقم 4 20. رقم 5 شپالانگو 20. شپالانگو 21 21 21. Akoy varadro marhamat sadruni vara. Bexanda pulus میگه باید. موان دختره. şey parango vara mı dönüp sadruni. Perin. Vara şey parango rakam ha rakam ya rakam 2. Akay bilen rakam 6. Merin. Akay alijon rakam 3 و 4. Akay populi 5. şey parango 1200 میلیون کیلومتر آشام.
او میگن شیر پلنگو او میگن گلا او تا کنین کفون است پاتک میرا شیر پلنگو فیش 1200 روبل فیش 1200 روبل من شروع سه تقسیمش میکنم شیر پلنگو رقم هفت شد رفتیم ادریس من رقمی یک من شروع اکه علی جون 3 و 4 درو وادا کجا 1600 گرد اون کجا اکه بیلاین 1800 گرد اون کجا اکه پوپوری 800 روبل گرد اون کجا 1200 روبل ویگیش کدام بده شیر پلنگو بریم قبول کردم من شیر پلنگو رقم یک 21 رقم 2 خوکی خنک 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 اکای برادر مرحمت ورم داره 600 روبلی اکای برادر 600 روبلی ورم داره مت جنگ من اکای برادر 600 در جنگ میکی وردا پاس 5 یوجه وردا پاس کا شیر پلنگو 600 روبلی ورا میریم ورا شیر رقم 2 رقم 22 بله او میریم ورا رقم 2 رقم 3 و رقم 7 اکه بلا یک شش درو وردا میریم اکای برادرو اکه علی جون رقم 4 تا ندارو اکه علی جون ندارو اکه جون میکشو یا اودام درو ما شیر پلنگو 2 5 رقم دواره 600 روبل خولی بیرون ای میدون میریم شیر پلنگو 2 4 5 خولی شیر پلنگو 2 4 5 نمیدونی نه اکه بیلاین هیچ کنم دو رقم تا بدون باسای هر شب بدون تا جون هیچ کنم درو مدسای لوچ رقم تا بدون خوب نستای چون اگر اوپا اول بسین اگر چورا نگیر اکه ادریس میتون تا اکه علی جون رقم چورا نمیگیری اکه علی جون اکه علی جون 07 چور پاس میتون دا مسلمان که 600 روبل میگیری شا مسلمان که 600 روبل های او رقم 2 5 خولی مون شیر پلنگو 2 5 خولی مون 2 5 خولی مون شیر پلنگو سه اومد اکشو میریم شیر پلنگو 2 5 خولی مون 2 5 خولی مون اکه ایش رقم 2 گفتای اکه ایش رقم 2 اکه ایش جو 600 روبل اکه تمکنیم بله اکه ایش جو 600 رقم 5 خولی مون شیر پلنگو رقم 5 هم پاس کرد اکه جو رقم 5 600 روبل خولی مون بریم رقم 5 شیر پلنگو خولی مون شده نه رقم 5 خولی مون امیجون دیلدارو رقم 5 اکه جان رکت هم بگی اکه امیجون دیلدارو چند سو داری؟ اوی 600 روبل رکت هم اکه جان 600 روبل رکت هم بکنیم بریم تمام همه پرشد 3600 روبل بگیریش کدوم میدونم او شوا او نگه شیروی نه دارش رفتیم بس ای مسلمان که نوشگی 600 های پارتی آگیسه اکه ایشونجا 600 روبل شبازه رکت هم بکنیم این نه کنم بینم انا که
медавунем шерпаланго медавунем ҳар кас меояд 3600 картон пул шуд. мерем акай эшин пулу домад акаҷон акай эшин пулу домад мусулман ка пулу домад оошидем акай билайн акай як 6000 варда акай билайн 1800 дошти 600 рубл гад мемона ана акай амин рақами 2 акай амин рақами 5 акай аминҷон акай тамекин акай эшин пулу домад акай эшта пулуш омад акай мусулман ка пулуш омад пули як одам меомада пули акай аминҷон диловаров пули мусулман ка омад пули акай эш омад пули аминҷон меомада акай аминҷон пулут наомада шерпалон пулут наомадай мерем опа пули акай аминҷон омад оошидем шерпаланго рақамото мехонам акай билайн як 600 дига дорӣ мусулман ка рақами 4 оошидӣ акай эшин рақами 2 акай эшин рақами 2 оошидем акай аминҷон рақами 5 оошидем кадом меза шерпаланго 3600 рубл вигиш ош шава авун мега мерам рақами 4 акай мекафонум мусулман ка хати ягон кас паб рафтӣ хати ягон кас паб рафтӣ ягон кас хати бира ягон 1000-яй 800-яй хати рақами 7 мери ягон суми мусулман ка эй рафтия не ҳо не ё беси алиҷон пас рафти оли беси уҷа акай идрис рафтабда алиҷон мусулман мусулман ка хати акай алиҷон мери ҳазорӣ мусулман ка хати рақами 2 мери рақами 3 хати рақами 7 рафтаги як хати одам хати рақами 3 мери 1000 суми акай сирай сихшон акаҷон ҷо нестам варай аше бача уз бади ҷа балош мекунем акай алиҷон розӣ 10000 рубли хати рақами 4 окей мери рақами 4 мекушем кадом меза 1600 ошо рақами 4 11 рақами 5 20 рақами 6 акай билайн 20 рақами 7 акай идрис 22 рақами 1 20 рақами 2 20 рақами 3 шерпаланго 31 акара ош шава мегем шерпаланго акара ош шава мерем дарши болшай рақами 4 авун мегем ака оши чава 3600 1600 дихтарак метем мемонад ахир 2600 рубл авун мегем шерои на мерем бале оз шава раҳмат авун зинда бош акаҷон мерем акай эшинҷон шеримача рӯ афтода намешем шеринат акаҷон расмӣ рӯ афтода намешем мерем дарши бале ош шава дар акай алиҷон ба 1000 сумша мусулманка мерем мерем шерпаланго акай алиҷон 1600 дошт акаҷон ҷамъи 2600 мекунем 4200 мемонад 4000 дигар акай алиҷон мерем акай билайн 400 дигар мемонад акаҷон акай аминҷон пафторӣ мусулман карагу 2000 аминтия чӣ нафаҳмидем акай акай аминҷон ракета мекунем акай попурӣ шебача 600 дигар мемонад акаи ана акай попурӣ 700 дигар мемонад акаҷон акаи рақами 7 1100 дигар мемонад акай идрис мерем шерпаланго очата мехонум акаи сирас акаи эшин
میره شیپالانگو акай попурҷо чода ҳараш вай мекунӣ шепалан мерем ана шепаланго акай сирайс якум одам ба акай эшин мусулман ка $1000 фартомуд ё исти бозӣ мекунӣ амин не амин акай нефта акай ҷоно акай аминаш дар мекунӣ бозӣ давом мекунӣ шепаланго мусулман ка пул ка партом ё бозӣ мекунӣ як бор дар WhatsApp бинавис номуд боло буроя як бор дар WhatsApp бинавис мере шепаланго акай аминҷон шепалан боёба тура бу хати ки рафта буди акай ҷони наҳашти хеле хати акай идрис 500 рафта буди 600 хати акай идрис рафта буди акай аминҷон то суфте охир акаҷони ман ҷон тагардам акай алиҷон ҷон акай аминҷон барои чӣ шумо ба мин ина ман мехонам то акаҷоно амин 600 рафтем 600 рафтем окей гуфтаги акаҷони ман ина бо якай ина бо ман боло ядем акаҷон окей ина рафтем идрис нигоҳ акаҷон ман болоя хондесам акаҷон рафтем идрис акай идрис гуфт қабул амин панҷа бигӣ амин 600 рафтем ё не рафтем идрис 600 рафтем дар ягон ҷо акай алиҷон 500 рафтем алиҷон ҷавоб додагесам вай қати мусулман ка рафт ҳазори идрис ҳардум рафтем рафтагем акай идрис гуфт ҳо шепаланҷон охту на мана гуфти болоя бихӯн акаҷон акай алиҷон хатами акай рафта буд ё не шебача барои чӣ дар мусулман ка $1000 рақами се қати рақами 4 $1000 рафта буданд мерем мерем акай попуриҷон фаҳмидум чор се акай али буд 4 ай мусулман ка 4 қати се $1000 рафта буданд мере шепаланго акай аминҷон диловару шебача бо як акай аминҷон диловару шебача пафтор акаҷон мере шепа якум бикафон шепаланго рақами 4 бозиманаш рақами 4 20 акай сирайс акай эши дамҷаи шепаланго рақами 5 22 рақами 6 21 рақами 7 22 рақами 1 21 рақами 2 10 рақами 3 шепаланго 20 22 22 акои бародару марҳама бо бана мидонед 300 рубли акои бародару марҳама 300 рубли бана мидонед шепаланго барашида рақами акай попури булак чӯ ту дар ҳала чи лезид мекунӣ ака ҳамин ман ҳамин акай ман гуфта будам ки
3 و 4 میره 1000 سومی. اول اکه امین گفته اکه علی جان گفت 1000 سومی مسابقه کمیریم. من تو میرم هو گفت اکه یا هو گفت. بچا دو اکه دو 5 تا بودی پلاس سوی دورا. گاوه زکای. آخه اکه پروژون ده اکه سودید میکنی. بچا همین قدام هیچ نمیگه قبلا هم دخترا رو اکه علی جونا. میره شی پالانگو بالاش رقمی 5 رقمی 7. میره رقمی 6. شی پالانگو وارد رو مرحمت دارم میدونی اکه وارد رو. اکه همین خیلی. اکه بیلای رقم یک 6 درو وارده. اکه بیلای رقم یک 6 درو وارده. میریم. اکه بیلای جون 402 رکت هم میکنیم. میریم. اکه 2 3 4 اکه امین جون. اکه علی جون شی پالانگو رقمو تمیز اکه جون جواب تین شی پالانگو. اکه علی جون رقمی 4 3. میریم. اکه امین دیلدارو اکه جون رقم تمیز درو اکه امین دیلدارو رقمی 2. میره شی پالانگو نداره در اکه سیرایت میشه شی پالانگو میریم دالشی. دو پاس. میریم. نه شی پالانگو رو بسید اینجا اکه کنیسای. یکم نیستای اکه ایشون. اکه ایش رقم دو دادم شیر بچا. اکه ایش رقم دو امین دیلدارو بگید درا. بسی. اکه امین گفته رقم درا بگی. اکه امین رقم درا گفته بگی. میتونید اکه امین دستوی دوش میدیم. من امین اگی. گاب نیست. رقم درا دادن در اکه امین. او میگم میره شی پالانگو او میگم. کس میزنه او شاشیره نه کس میزنه او شوا. میره شی پالانگو. 5 شده رقم 6 میریم. او گلادا او تا کردیم که کون است ساعت شی پالانگو. میریم دالشی نه فهمی شده نه. میریم دالشی. اکه علی 4 3 درواری 3900 4000 دوشی میشه. انا 3006 3400 میشه. بو رقم دیگه تمیز کنیم 3100 دیگه اون جون میریم. اکه کاش رقم داره 3100. اکه بیلین شی بچا پول باف که رقم که جون ما. او اکه 600 روی کلی 200 نمیشه 400 دیگه اون جون ما. میریم. همه دا بردور اکه همین لوال رقم دیگه شی فلان. اکه همینجا رقم دیگه اختار میریم خلاص. اکه ایشون نیوز خلاص اکه جون ما انا خولش اکه دا اوچ رقم ختی اکه جون دا اینجا رقم ختی یوز رقم خولش هم میتونم تا رقم شا بسی یاگم کس ختی یاگم کس رفتگی شی پالانگو یاگم کس ختی یاگم کس رفتگی بریم رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 32 رقم 3 10 رقم 4 11 رقم 5 خاک خنک اکا بو رقم 2 اکایی امین اوش همگی میرم رقم 3 او میگیم میره شی پالانگو اکا امین جون چانس شد اکا علی جون بتون میره شی پالانگو او شوا او میگه شیری نه گامی میره شیری نه رقم 2 رقم 3 میره شی پالانگو تمام گامی اکا علی جون اون 3200 میمونه اکا جو اکا بیلاین به ساید دیگه میمونه اکا امین جون
1800 گردم دو کارت هم نیست بکنم. اکا سه کارت دارم، دو کارت دارم. 1500 میمونه اکا جون، 1500 برید. اکا پوپوری شیر بچه انا میمونه تا 600 روبل دیگر. اکا ادریس 1000 دیگر دیمونه که بگم دو کارت هم ازت مینوس بکنم. اکا میسه 20 اکا میسه 30. برید رقم 4 20 رقم 5 او 33 رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2 شیر پالانگو 20 اکا بو رقم 5 او شامل با 33 میلیون پولش کرد. بریم رقم 6 اکا ادریس پاس میکنی شیر بچه‌ها گفتی پاس میکنم بازی که اکا 10 سال میاد بله هفت کنه اکا علی ابی نه مادام اخیر اکا همین زاد بریم بله اکا پوپولی شیر بچه‌ها شما پاس فهم میکنم دا میرسه اکا ادریس دا واتساپ میرسه 1000 تا میکنم اکا ایش همینجا دایی بریم اکا ایش همینجا دا اکا جون توی خونه میگم براتون او اکا فخر اینجا بخدون نه صاحب شده خون شیر بچه‌ها بخشیش اکا جون داوش میرسه بعد اکا سیراش خشه بچه‌ها بعد یک گودم دیگه اول که اکا ایش همینجا اکا ایش شیر پالان دا همینجا اکا جون بریم اکا فخر جون بخدون بخش نه خوندم اکا جون اکا علی 2900 دیگه میمونه اکا بیلاین او اوشنین اکا امین جون 1400 دیگه میمونه اکا پوپوری 1000 دیگه میمونه بریم او اوکی و شیر پالانگو اول اکا ایشه وقت خستی تمام اکا بعد اکا سیاز خستی بریم 1100 رقم تا بازی بدورم اکا 1000 نمیشه اکا پوپوری بریم اکا علی جون ختمه گاو شیر بچه‌ها بریم اکا علی جون 3 و 4 اختا اکا جون 4000 دوشی او بوزدا در 3 رقم دروردی 3100 نمونه اکا جون 3100 نمونه پراوی اکا جون پراوی اکا جون ما پانصد داشتی 500 الان دو رقم دیگه تامینوس بکنم 2900 نمونه اکا علی جون بریم اکا علی جون بخدو اکا علی جون 2900 نمونه شی بچه بریم دارچی یا بورگا میگو اکا جون 1600 داشت اکا جون اول زدی 2600 4200 میشد همین 500 اکا همین 500 اگه شما گفتی تو دو توش بگه اکا جون دو توش مینوس کردن دو رقم تا بریم اکا بیلاین رقم یک شاش اکا جون اوش میشه اکا جون ما بریم دارچی اکا امین دیلدورو رقم 2 اکا جون 1400 دیگه میمونه بریم دارچی اکا پوپوری رقم 5 1000 دیگه میمونه اکا جون بریم دارچی اکا ایشون مدگی نشه اکا ایش رقم 7 میگیری اکا ایشون بعد اکا ایش اکا سیراس با اکا فخردین شه فلان بعد خواص نمیشه با خدا اکا ایش اکا سیراس اول اکا ایش نه با اکا سیراس اکا ایشون میگیری اکا جون رقم 7 با اکا سیراس با اکا فخردین میره شه پلنگو او اکا ایش رقم 7 اخیر اکا جون اکا ایشون رقم 7 بریم 300 رفت میره شه پلنگو اکا ادریس 1002 شه بچا من رسید اکا تر میکنم اکا ادریس 1002 اکا جون بلند اکا تر میکنم بریم او میگن شه پلنگو رقم 5 رقم 6 بریم اکا ایشون پولش نیومده حوزی
Kaj pravda už akaj. Oxrom akaj şaştadır pravda gibi. خواهم بکفونیم چه پلنگو پول اکا که ما میتونیم بکنیم اکا ایشن میریم رقمی 5 زد رقمی 6 میریم رقمی 6 20 او رقمی 7 اکا ایشن پول دومد اکا ایشن پول دومد ای بچا اکا ایشن مسلمان که ما پولی تا دامور بکدیم رقمی 7 سه تا مسلمان که ما پولی تا روی کدیم نصب بابونو 1000 رو روی کدیم میریم رقم 1 30 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 اکا بو رقمی 7 او شما اکا بهم رقمی 1 اکا ایشون 200 رو دیگه پداکا داشته بچا اوش چاکا جانی من میریم درس نارد ببین او میگه شیطانگو مسلمان که پول تا روی کردم بود بیک گذاشت یا نه ما پول تا دامون رو کردیم دامون خانسامی بریم اکا ایشون او میگه شیطانگو اکا جونو اکا سیرای ساکن فخری دو چاتای میره شیطانگو نه تو هم اکا شما شروع نه اکا علی جون 2700 دیگه دون اکا جون اکا ایشون اکا بلاین همینجا اکا بلاین اکا بلاین اکا من دیلدورو 1300 دیگه دون اکا جون اکا پوپری انا 900 دیگه دون اکا ایشون 200 دوشی کارتا 1000 میشه انا من 900 روبل دیگه خو اکا بلاین اپرس اکا بلاین جون همینجا اکا بلاین اوپا اکا بلاین پول شما در اکا جون میمونه انا 400 روبل دیگه اش اکا ارمات شما شه بچا او میگه نار تومینو رقمی 1 رقم 1 دا نفهم اکا سیاری جون رقم 2 دا رقم 3 12 رقم 4 22 رقم 5 ای او سه تا پیسته دنگرا رقم 6 11 رقم 7 خاکی خنک اکا بو رقم 5 رقم پوپل اوش شاشه بچه با سه تا پیسته دنگرا زدی بریم رقم 6 این نار تومینو شیروی نار اکا ارماجون خشون شیپالان اکا بلاجون پول دوم اکا جون افیرو پیش که خود طرف 400 دیگه مونده اکا جون افیرو پیش کنین تمام اکا پوپل در واتساپ نویس میریم او میگن شیروی نار او میگیم رقم 5000 رقم 6 میریم این نار تومین شیپالانگو گلا داو تا کردیم یک کفون سر کردیم یک کلمه اکای علی جون 2500 دیگه نمونه اکای بلاین 200 رو دیگه نمونه اکای همینجا دیلدورو 1200 رو دیگه نمونه اکای پوپری 900 روش کارتا 1500 میشه انا 1400 میمونه اکا جون 1000 تا میکنه اکای ایش 900 روش اکا 800 دیگه نمونه اکای پوپری 900 روش کارتا 1500 کارتا میشه 1400 میمونه 1000 تا میکنه 400 دیگه دبوز میره منش میمونه توی منش پلنگو او میگیم اکا پول دراف اکا میکشم رقم 6 رقم 6 30 او میگیم رقم 7 11 رقم 1
10. رقم 2 10. رقم 3 21. رقم 4 11. رقم 5 پلنگو 23. اکا بو رقم 6 اکا بلای او شامگه میره و رقم 7. او میگه شیرو اینا او میگه گلا دا او تا کنه شی پلنگو کفون سال کردیم بریم دالشی اکا پول دراف بریم شی پلنگو او میگه شیرو اینا گلا دا او تا کنه شی پلنگو کفون سال کردیم 23 milyon şikat. Bale 23 milyon şikat. Que eu pago isso aí. بریم اون میگه شیر پلنگو رقم 6 رقم 7 بریم اکای علی جون 2300 دیگر اونکا جون اکای بیلاین انا 600 دیگر اونکا جون اکای امجون دیلدورو 1100 دیگر اونکا اکای پوپوری انا 400 300 دیگر اونکا جون بریم اکای ایشون 1800 700 دیگر اونکا بریم اکای پوپوری 300 دیگر اونکا خود درافت تسای بو رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 شی پلنگو او خود کی کنه 20 گلا داو تا کنیم رقم 4 شوناش سال کردیم 20 رقم 5 شی پلنگو 21 رقم 6 شی پلنگو 11 21 ایرا میگیریم اکوی برادرو مرحمت 300 روبی برا شیر پلنگوی برادرو برا میدونی 300 روبی شیروی نار وارش ده رقمی انا یک رقمی 5 رنگ نشون ادم بریم اکوی برادرو اکه ایش رقمی 7 ده برادرو وار قابل تکه ایشین جون اکه بیلاین رقمی 6 ده وار اکه سیراز افیر خفای چه نفهم رقمی 2 3 4 شه پلنگو اکه علی جون رقمی 3 و رقمی 4 رقمی 2 اکه امین دیلدورو بریم رقم 2 اکه امین دیلدورو شیر پلنگ رقم 2 اکه امین دیلدورو بریم شیروی نا او میگیم ای باچه مردم افیرشش کپودا ای بنا 23 13 چند دقیقه دهم جان بریم اکا جون رقم 2 شیر پلنگو اکو افیر پیش نکم اکو افیر پیش نکم دوباره تمام اکه فخری جون ویگ راستا نداشته بگو در جبه که جمعی یاد به بازیشان کچ بشود اکه فخری جون اوچیا طبعا نموش فراتو زنگ گذاشته بچه بدرو بعد اکه سیره است شیرانه بعد اکه سیره است ما بوشام زنگ گذاشته بدرو بریم اوکی جواب نیست بلشه پلنگو خیلی بعد اکه فخری شه اکه سیره است اکه فخری خطا کنید می شه پلنگو یک نشون داد رقم 2 میلی میرسه یک روزه که انا گلبو هی هی لو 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 را بردم با بریم همینجا من دارم قبلش اکه ایش رقمی 7 اکه جون 400 دیگر میمونه اکه بیلان شی بچه 600 300 دیگر میمونه اکه جون ما اکه امین جون دیلدور اکه علی جون 2300 1700 دیگر میمونه اکه امین دیلدور رقم 2 اکه جون ما 1000 داشته اکه جون 1100 داشته 800 روبل دیگر میمونه بریم شیر پلنگو گلا دا او تا کردیم کفون شتا کردیم رقم 2 میکفونم برای رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 22 رقم 7 21
رقم یک 21. اکا بو رقم ده اکا بیلان او شما با 1800 با رقم 20 رقم 6 با 20 با 22 زاد بگیریم چه باشه میریم اکا بیلان شی پلان او شما میریم دارش رقمی ها او میگه شیرین در او میگه بله او شما او زنده باشین شی پلان او زنده باشین جو هست اکا همین جون ظهور جون شی پلان جو خلی نداره شی پلان اگر بخور اکا دا او شب رسید تا بعد اکای نظمی خیشه باشه اکای سیاسی اکای فخری اکای نظمی با اکای خیلی میره شی پلانگو او میگه شیرین دار لو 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 انا اکای می علی جون 1500 دیگه اون اکای ما اکای بیلاین 302 انا سال دیگه اون اکای 300 اکای ما 2900 دیگه اون اکای میره اکای همینجا دیلدارو 700 روبل گرد اونا اکای پوپوری 200 روبل گرد اونا اکای ایشن 300 روبل گرد اونا او میگه همه دا او شوا شیپانگو نریست تاکاجونو بعد اکای فخری اکای نظمی با اکای همینجا ظهورو او میگه شیپانگو گلا دا او تا کردیم اکای میشه هفت شداش سال کردیم اکای می هفت 11 اکای می یک شیپانگو 11 اکای 22 انا ها اکای 3 11 رقم 4 11 رقم 5 رقم 5 30 او رقم 6 میلیون دلار شکست رقم 5 او شامگا اکای نظمی را ای پوپوریا بره شیطانگو اکای پوپوری او شاد دست دومدگی شیطان بره دارشی گلادا او تا کدیم گلادا او تا کدیم کفونا سر کدیم ولی او شاشه فلان کدام از او شاشه نه هر جا که رفتی سفر داری قربان سر گردن قربان سر گردن هر جا که سفر داری قربان سر گردن قربان سر گردن ای یاران همه جا ولی وطن در یک جا همین دانا بریم اکای علی جان 1300 دیگر اونا اکای بیلاین 1700 روبل گرد اونا اکای همینجا دیلدار 600 روبل گرد اونا 700 اکای پوپوری انا شیپالا میمونه تا انا 700 روبل دیگر اکای ایشن 200 روبل دیگر میره شیپالانگو او شامگه رقمی ششم یک شویم رقمی 6 رقمی 6 او 33 اونا شو بالا رقمی 7 20 او شام رقمی 1 کدوم میزنه 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 انا ها رقمی 5 20 اکا بو رقمی شکای بیلان او شامگه میره رقمی 7 او میگیم 6 با 33 زد میریم اوشتون شیرپالانگو بله اوشا شیرپالانگو اوشا به شیرنا رقمی 6 در رقمی 7 کنیم با 6 میخواد شد توی انچمانچه داره 33 میشه اکای جون ما 1100 دیگر نمونه جون اکای بیلاین 1500 ای 1700 شکر کارتا زد 2100 دیگر نمونه اکای همینجا دیلدار 500 روبل دیگر نمونه اکای پوپوری 600 دیگر نمونه اکای ایشن 100 روبل دیگر نمونه میره شیپانگو دارش رقمی 7 او اکای سیوجون خوش آمدی رقمی 7 او میگم اکای سیوج رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 evet بله رقمی 4 رقمی 4 21 نه رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 خود تخنه 21 شیرپالانگو اینا میگیریم شیرای نه والاش 300 روبل مرحمت دارم دوری اکای وانادرو добро пожаловать на вара анаха вара медори шейпалангу ме ҷангем шейпалангу
وارش رقمی 4 رقمی 4 رقمی 5 4 نشون رقمی 5 برید وارا درو جنگیم اکای بیلاین رقمی یکی شش گفتن لوبوی ورما در لوبوی موسیم گیرید رقمی بیلاین جو برید اکوی وارا دارو شرپالانگو گاپتامون دیگه گپ سر میکنیم شرپالانگو اکای علی جون رقمی 3 اکای علی جون رقمی 3 7 پاس افتاد 7 پاس 7 تا کی بگه شرپالانگو اکای معروف رقم 7 افتاد اکای معروف رقم نارد بینم اکای معروف تایو رایدا یکم نیست اکای معروف یکم اکای معروف نشه شرپالانگو اکای امین جیلدور رقم 2 گرفتاد اکای معروف جو رقم تمکن اکای سیوزون شه باشه پیش اکای معروف شستگی کرد نویستا میره شرپالانگو دارشی اکای معروف جو رقم تمکن توقع اکادون دواره اختار داموزی پراسوی صحیح داشته شرپالان بعد او شب میرسه داموزی پراسوی اکای سیراجون نورو افتادن نمیشه شیبای اکای سیراجون رو افتادن نمیشه اکای ما ببینید که برای نسلاش شد انا ها چیکار میکنیم بعد چیکار میکنیم میدونید نسلاش کلا پس میدونید کی میدونه چی میشه وا پیش اخر اکای معروف نوید شه بچو وارد او چیرات نیست همین کدوم یکم بنویسه دامومتی او میگه میری جوی پلیساتی داموزی پراسوی شرپالانگو او شات او شات یکم اکای سیراج اکای فخری اکای نظمی اکای امجون ظهور نیم تاریخ دامو کارشی با اکای معروف شرپالانگو نارد بینم شرپالان گلا داو تا کدیم کاس بدن 1800 روپیه او شرپالانگو ay şuradan buradan çol kanka efendim. Ana ha. Medurun kikçi çansın partisesi bakılışma. Meri. Akadyon xıdı 600 ruble şey baça. Akay di sapı şafafsan arkadaşlar palango. Ben şerpalango aynı mi fa. Oma akay mağlucun pulu domat aynı mi kutagi. Aha faktan. Akay amcum dildorov 200 ruble geldi ona. Akay Ali John rakam ise 800 geldi ona akadyon meri. اکای بیلای رقم 6 2100 دلار کجون 1500 روگل نونا هر کس بدن او شاشه پلانگو کس بدن او شوا اکای ادریس پولیس پارتون شه پلانگو قبول زمان مجرا اکای ادریس حضور مجرشتای ای تو دوشاد اکا بعد اکای گفت تو اکای فخر اکای نظمی اکای همینجا ظهور فای با داشی اینا اکای ما نایتاگی شه پلانگو ما دروغ نمیخونه شه پلانگو اکای میتونه تو اینا یکم اکای سیرت اکای فخری اکای نظمی اکای همینجا ظهور با می دارشی اکای معروف مینسیم با من مینسم شه پلانگو میره شه نه میکفونم رقمی 5 او میگه شروع نه رقمی 5 رقم 5 شپانگو اکا همینجا ظهور چی داره شه بچه رقم 5 رقم 5 شپانگو 20 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 22 رقم 4 12 اکادیما bu رقم 3 اکای علی جون او شامگی میرین دارش رقمی پراوینا رقم 4 اکای علی جون او شما میرین مدرون بعد اکای علی جون او شامگی اکای علی جون 4000 دا 800 رو 800 خیلی خوب خیلی باش. Dakle, goliš. Gavle, dakle, goliš kako se vašao.
او میگه شیری نه او میگیم اوش شوا او شوا بله او شی بچه اوش شوا گلاده او تا کاری کفون است تا کاری شیری نه میره داشی اکای معلوجو شی فلان ختم دا اوش در سگی شیری نه ختم دا اوش در سگی میره داشی سه تا کمی چون میره میریم اکای علی جون انا اکای علی جون 832 600 400 دیگه اون جون اکای بیلاین 1500 1300 دیگه اون اکای میلیون دلار 100 دیگه اون اکای پوپولیو بخلو فراموش کردن جون میریم انا اکای پوپولی 500 روبل دیگه اون اکای ایشون او میشین شی پلنگو اکای میلیون من چی اکای میلیون چی خیلی چکا جون فهمو کنم قبل نیست رقم 4 بسیار دا او چرخید هست کنجون رقم 5 بسیار رقم 6 او 30 رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 اکلو بو رقم 6 رقم بسیار میره درس رقم 7 او میگن شیروینا او میگن اوشتون شورا شیروینا اوشتون شورا همه قصه شما شده نه همه قصه شما دی نه جو گلاد او تا کنه که فون سال کنه شده پلنگو یا ورشه تصمیم شوید اکرم جز به یا ورشه تصمیم کنه اصلا شارژ اکرمی هفت بریم هفت پولی پاس اکرم شنجون شیر بچه شیر نه شما در اکرم صدقه او میگه میریم اکرم سیراز در همینجا اکرم سیراز اکرم علی جون 2400 2200 گرد اونا اکای بیلاین 1300 کارت اکای اون 1700 روبل دیگه اکای اوچا اکای میلیون دلار او میشیم اکای پوپوری 400 دیگه اونا اکای ایشین بروان معنی اکای سیراز رقم ها فایده دکه تکاجون اکای سیراز رقم ها اکای سیراز رقم ها فاکتا میکنه بعد اکای سیراز اکای فخردین با اکای نظمی با اکای میلیون ظهور میره شی پلنگو او چرا در اکانت صدقه شتوی به خفاگی شوا فعل دالشی او میگه اکای سیراز اکای شی پلنگو اکای سیراز بله کس مثلا اوشا اکای سیراجون شی پلنگ جوشی در کجون ما بعد اکای سیراز اکای فخردین اکای فخردین نظمی اکای نظمی اکای میلیون ظهور پای اکای سیراز پول تدارک موشیجا ondan میان چه زحمتی که مشکل شد اکای سیراز که جوشی در کجون ای گلادا اوتا کدیم سراز تست کنید نه اکای سیراز بزرگاری سوزای بزرگاری خوبه значит روز پول پارتوش پاپولا پارسا آره که شاو خیلی رفتمون شاو همین خیلی شو خامون نگه میگه محکمه نمیدونم محکم که میگیرم
همین اکل 30 سکوند دیگه جداد میکنه نگوش و دانش میشه پلنگو بیشتر باشم بیزی باشه نه بیشتر باز بیزی باشه یعنی tamam اکل همین جون جون اکل فخری نه وقتی شه پلنجون اکل فخری وقتی شه نه وافکان اکل دیگه بوزنا میکنه اکل نزمی نیستای اکل سیره است که جوشی اکل جون میره شروع نه اما اکل سیره جون پرود نمیمونه شه پلنج اینجا خطاش داکسی پرود نمیمونه Ова, акай сирай 300 рубл парту 200 рубл яд немуна мерим ҷушти мерим рақами 7 рақами 7 шепаланго 20 рақами 7 22 омад рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 10 рақами 3 рақами 3 21 рақами 4 рақами 4 шепаланго 10 рақами 5 рақами 5 шепаланго 21 рақами 6 рақами 6 шепаланго хуб мекунед ако бу рақами 7 акай сирас ошанги ба 22 мера рақами 1 ау меге акай аминҷон дилдору шебача пафтори акай аминҷон дилдору пафтори акаҷон акай аминҷон дилдору шебача пафтори акай аминҷон дилдору берим ау меге шерои нар пафту акаҷон ду пафто бошад баъд ҳамин рақами акай фахридина акай фахриҷон миёяд тайёр мешавад ки рақаму холиш десад дастат нагирам бо ау мегем рақами ҳазар рақами як меге шерои нар гила дао та кардем кафонас та кардем паланго мерем дарши борши менши кинши менши менши акай аминҷонҷон раката мекунем шепалан мерем дарши акай али 2200 дошт акаҷон 2000 дигар мемона акай билайн 1500 дигар мемона акай попурӣ 300 дигар мемона акай сирайс ана 700 рубл дигар мемона мерем акай сирайс тоқ шидед медонед тоқ мерем акай аминҷон тамом мерем акаҷон як худ мерем то як худ набебавайш мекунем рақами 1 зад рақами 2 мерем рақами 7 зад рақами бузуна ман накунем рақами 1 20 рақами 2 21 рақами 3 17 рақами 4 шепаланго 22 анаҳа рақами 5 20 рақами 6 10 рақами 7 22 акаҷон 22 вараша вара 300 рубли акои варадро марҳамат вара 300 рубли мере шепаланго вараша вара 300 рубли мерем акои вара дуруд добро пажоба давара варада пас рақами 5 давара пас вара шепаланго вараша шеруна рақами кадом якон ҳесаб метавонад 5 бузигари беруна рақами 4 рақами 7 акай билайн яки 6 акай аминҷон 5 гирифтад акай билайн 5 акай аминҷон мерем акай билайн рақами яки 6 акай аминҷон зуҳуров рақами 5 мерем акай аминҷон ракета кадам мегӯяд шебаша рақами 5 давара ихтай мерем акай попуриҷон худ 300 рубли дигар акай алиҷон рақами 3 мерем рақами 2 шепаланго рақами 2 акай аминҷон диловаров рақами 2 мегирӣ шепалан мерем дарши нар том бинум акай амин дилдоров рақами 2 мегирӣ шепалан
گپ نیست. اکا همینجا جا 500 اومدگه شه بچه 500 اومدگه بدم یعنی در نشی اون میگین نر تو میشه پلنگو نر تو مینا اکا سیراجو خود 700 رو شه بچه 700 رو بود بریم اکای بیروجون میزدولالی شه بچه فراس 200 300 روبلی رقم میدو جواب ندو значит دو خولی های شه پلنگو رقم میدو کی میگیره اکا جون من رقم میدو دواره 300 رو خولیمون بریم شهر رقم میدو دواره خولیمون علی جان تو منشه پلنگو رقمی 4 7 ورقه 4 نشون نگه رقم 5 منشه پلنگو صاحبش خلاص رقمش گرفت تکانو صاحب رقمش گرفت بالا نمیشه اکا همینجا داریم میریم صاحبش رقمش گرفت شه پلنگو صاحبش رقم گرفت اکا بیلجون صاحبش گرفت گیرم میداد گرفت تمام اکا همین صاحبش رقم میداد اکا همینجا اخذ میریم شه پلنگو اکا بلاین 1500 900 دیگه نمونه آنها اکای همینجا ظهورو 200 رو دیگه نمونه آنها اکا میشه اکای علی 1700 دیگه نمونه اکا جون اکای همینجا دلاواس همه اکا با منش میکنیم 1400 دیگه نمونه بریم اکای علی جون 1400 داری میرشه پلنگو 1 2 3 4 5 اکای بیلجون میشه بعد یک دو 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 خود دو چه داری بعد دو دو پیش میرشه پلنگو رقمی 4 شده رقم 5 کافون میشه رقم 5 رقم 5 پلنگو رقم 5 20 رقم 6 رقم 6 20 این نر تون میشه پلنگو رقم 7 11 رقم 1 22 رقم 2 رقم 2 شه پلنگو 20 رقم 3 22 رقم 4 خب کنید 22 اکوی بارادرو نفسدی برام جنگیم اکوی بارادرو کار داریم وقتای تلکول دارم تماشا دارم گام سکه بیلجون ساعت خود داشته فلان در رقم صد بین شه پلنگو واراش دای وارا نفسدی اکوی بارادرو میدونی وارا نفسدی کو اصلا اکوی بارادرو نفسدی دا بین شه پلنگو واراش نفسدی واراش رقمی یک رقمی 4 بینشه پلنگو بارم 900 هیچ کنم دو دارد نفشه پلنگو اکای همینجون ظهور و اکای انا سیرای اکای دیگه اوش هست اکای رقمی 2 شیر پلنگو هیچ کنم داره باید هر چون میکشه شیر نه رقم 1 نشون دو در رقم 2 میره شیر پلنگو ای 2 نیست رقم 4 میکشه میکشون مرگی او اکای سیرایز 700 و 200 دیگه اکای سیرایز رقمی 7 بریم دالشی من میدونم اکا همینجا ظهورو اکا همینجا ظهورو رقم چند دادم تا دو همینجا ظهورو رقم چند میدی دو کاغذ من که جمعون مخدوم گوش کنم 5 ای 5 بله اکا همینجا رقم 5 درو بارم تا جون اکا همینجا رقم 5 درو بارم میریم اکا همینجا رقم 5 کاغذ من که چون حرف اون شوبر میریم پوپوری پاس میخرید تا میشه پلنگو اکا جونو واراش شه پلنگو اکوی وارادرو 900 وارا هیچ کنه شه پلنگو وارا 900 هیچ کنه درمان میره شه پلنگو رقمی 2 6 4 خولیمون شه پلنگو دوباره 2 6 4 خولیمون وارای 900 در اکادیون 2 6 4 خولی های بریم خوب بریم خوب
акаҷонои ман шерпаланго 264 холия ау мегем 264 холия як нишон ай 2 мерем 2 холия ай 3 мерем 264 холия даваре 900 акай сираш 200 рубл ракета мекунем акай амиҷонҷон там ракета мекунем шерпаланг мерем 200 дошти 700 дигар ракета мекунем ау чи я пулуш омад акай амиҷонҷо пулуш омад мерем ҳамон акай сираш 18 мекунем ма кашидан мегирем шерпаланго рақами 264 холия даваре 900 ҳеҷ канеса акай мерем дарсони духиле мекунем кас медона он шама шерои на ау мегим акаҷоно рақам як вара нишон дода буд ай 2 мерем 2 холия ай 3 мерем 3 холия 4 холия 5 холия 6 холия 7 як правильно акаҷонои ман мерем анемекӣ 1 2 3 4 5 6 7 8 9 мерем шерпаланго аввал бинед ягон камбудӣ набоша ба ман мекафонам ки баъди бозӣ нашавем ки ягон камбудӣ буд мерем акай ягон камбудӣ ҳам нест мерем шерпаланго акай сираш 200 дигар ракета мекунем шербача акай аминҷо 500 рӯи кай 200 дигар даст дор акаҷони ман мерем не акай сираҷон не партоем ба мекафонем шерпаланҷон ин хеле намеша шери на акай аминҷон ҷош нагирифт парту бахтдо мерем кас мезана шерпаланго 3200 боша ау акай сираҷон шербача ракета мекунем шер на ракета мекунем бозиа давом метавонад акаҷоно ҳамин акаҷон тои вақте партофтагӣ бидем то кашидани ман акаҷон чӯ намепартем як савол шерпаланго рақом садқа мерем акай сираш ҳамемона 300 рубли дигар мерем шерпаланго як кафон мекунем вигс 3200 кардем ошашерена гила дао та кардем кафон асар кардем мерем шерпаланго рақам як вара нишон дод буд як холи буд як нишон дод буд ду холи буд айса кашидем шерпаланго 3 рақами 3 шерпаланго рақами 3 10 рақами 5 рақами аминҷон зуҳуру 11 рақами 7 акай сирайс 11 рақами 1 акай билайн хоки хунук 10 ду карта парид 11 ҳамон шерпаланго 1100 то қайд ду кас диромада метавонад ё дигар диромада наметавонад шерпаланго 1100 ки медурад шерпаланго мерем вара кардан шерпаланго я 1100 мегӯм 1600 3200 тақсими 2 1600 шерпаланго вара шер рақами 5 рақами 7 5 нишон дай 6 мерем акай алиҷон 3 дуром 1600 акай алиҷон медурад акай алиҷон рақами 3 1600 дуром акай алиҷон мерем акай билайн пас мекунӣ акай билайн яка дурогт акай билайн рақами 1 мерем дигар ҳеҷ кас дуромада наметавонад шербачо ай рақами 7 мекашем мерем шерпаланго кас мезана о шава акай алиҷон 200 дигар хел ракета мекунӣ акай билайнҷон худ 900 дор акаҷон ана 800 император салом алейкум 3200 тақсими 2 1600 акай билайнҷон худ 700 дигар ракета мекунӣ акай алиҷон худ 200 дигар мерем кадо мезана о шава мерем дастши акай император хушон акаҷон
تقسیم میکنیم. اکا امینجون آدمو در اومده هستن صاحب بازی که بچه اکا امینجون صاحب بازی در اومده هستن شیپالانگو و رقمی 3 و رقم 1 در اومده هستن. چه تقسیم میکنی؟ اکا بازی کردیم. بریم دالشی. میشه نه. سه تقسیم میکنم جنو. بریم دالشی بولشی. رقمش 5 7 1 3 5 7 1 3 5 7 1 3 5 1 2 3 4 5 6 7 8 9 بریم انا ها موزی رنگ دیگه گیرید زبیل میدونیم اوپا نرشه پلانگو اکایی بیلاین 1100 روی کدک جون 2000 میشه خطی 900 400 روبل دیگر نمونه شه بچه 400 روبل دیگر نمونه اکای علی جون 600 روی کدک جون انا اعتقد 400 دیگه کم میمونه میریم اکا جون 3200 دیگه بود پلوس 1600 پلوس 100 5 3600 5500 کدوم میذار اکا جون اوش تماشا شیپالانگو میریم اکای امین جون همجا دایی اکای امین جون ظهورو برس همه اکا مسئلتشون کنن که بعد بازی من نمیفهم چاپ شوه اکای امین جون ظهورو همجا دا یا او بگو اکای بیلاین جون همجا دا یا هو میگیم اکای انا علی جون همجا دا یا او میگیم اکای سیراز همجا او میگیم اکا جونو شیپالانگو دا همجا میکفونموش میکفونموش شیپالانگو کفون تموم بره اکای سیراز روز کفون کفون اکای علی جون اکای بیلاین همجا دا این شیپالانگو اکای علی جون اکای بیلاین اکای امین جون اکای بیلاین همجا دا شیپالانگو او شیپالانگو اکای بیلاین آواز برو شیپالان فیش کفون نموشه 5500 او شاکس میده شیپالانگو او تموم کفون میگه اکای بیلاین اکای بیلاین در جایی میکفون رقمی 7 اکای سیرایس های بیلاین ها میکفون رقمی 7 اکای سیرایس 20 رقم 1 اکای بیلاین رقم 1 20 رقم 3 اکای علی جون 10 اکای پاری رقم 5 اکای 20 شیپالانگو 20 اکای علی جون مو پاری 10 مونده کارتایی که بود شیپالانگو منه توز پوز موز هم ده تبدیلی تموم شیپالانگو 5500 تقسیمی 3 میکنیم 5500 تقسیم 3 اکای 8800 میشه افکرم بریم بله اکا جونو 1800 میشه کی میدونه ندارن یا روزی باشن تا بین هرشون تقسیم میکنیم و میکفونم اکا جونو میدونین اکای انا رقم چند شما رقم رسیده جان 1800 اکای برای شیپالانگو کش کارتره
Акай сираж мега каш. Вара каши паланго рақами. Ана. 7 1 5. Акай сираж мега каш. Мерим ай рақам як гани. 5500 200 мерим. Акай сираж мега каш. Ау мега шело ина. Акай сираж я бурге фит пеш мешам бу. Букашмо байн ҳарфетон. Мерим. Кашидан мошам мешам. Акай алиҷон наме дурад абу заваре 1800. Мерим. Бале, гапи ака мидило вардам ва сагласим. Омади то хира бузам. Мере шепаланго. Ау мегем шепаланго. Ака дурам надурам. Илан каш. Тамом акаҷоно мекаше шепаланго. Опа, ака алиҷон рақами 3. Ака алиҷон рақами 3. Мекаше шепаланго. 7 нишон дар рақами 1 мем. Ака алиҷон 1400 гар акша бача. 1400 рубл га. Мере. Ҳамада бурдбори шепаланго. Ҳамада бурдбори. Мерем. Тақсим кунед. Шепаланго тақсим карда намешавад. Ака алиҷон дуромад. Ака алиҷон дуромад. Ака алиҷон беҳад бисёри баъд ҳамин бара бигар ҳамин пул лафзо кайсад. Надеюсь мерем шепаланго. Чанд қаин айда солеса картара шуде тан шепаланго штоб ягон гап хабар насоати ягон картабозӣ шуд ягон чида. Ман медонам ки одамое ҳастанд ки баъд мана намефаҳманд. Охирон мана лефш мекунад шепаланго. Шерои на ина 3 тақсим мекунад шепаланго. Якта, дута, якта, дута. Бале, шепаланго 7 вара нишоно ада 1 мерем. 3 5 7. 1 3 5 7. 1 3 5 7. 1 2 3 4 5 6 7 8 9. Берем шепаланго. Гап тамом. Ай дига гап сар мекунем шепаланго. Гап тамом. Берем. 5500 плюс 1800 ки боша. Берем. 6600 бигиш оштон шава. Ака али аҷдад мекунем пулиш биёям мекафонемуш. ай ҳамада муваффақият шепаланго. ҳар вақт чизик нашад омодаи шуд филсан нашад. Бале. Берем шепаланго. Шепаланго гап тамом. Гап тамом ай дига гап сар мекунем шероина гап тамом. Акай сираҷон бео ака пулша парту охи. Акай сираҷон ака пулша парту я. Опа. Ака пулуш омад. Шепаланго ака пулуш омад. Ака о меша. Гузашт. О ака ҷон о шуди. Шепаланг кадом мезана ош шава 6600 рубл. Мере шепаланго рақами 1 мекафону. Рақами 1. Рақами 1 шепаланго 10. Рақами 3. Рақами 3 12. Рақами 5. Рақами 5 11. Рақами 7. Рақами 7 10. Шепаланго бурд рақами 3. Ака ба 12 зад. Шепаланг ошуд шава 11 10 10. Ака алиҷон ошуд шава шепаланг 6600 рубл. Мерем шепаланго монои картаҳо. Мерем ай рақами 4. Ака алиҷон ошаҳо картаро ки агон субак тарои кун шебаша. Ошуд шава шепаланг ошуд шава. ба 12 зад ба 12. Ман гуфтум назад марда гӯри ку акаҷону. И буромад 10 гуфтум хаи парида ки ака 12 ба ман гуфтум 20 мебурад палумеки 20 там буромад.
اوشوا اکا اوشوا میری اوشوا شه فلان بله نه دو پریز نیست اکا علی جون جون بیا اکروز مونده 12 پریز نیست علی جون چطور iyi اکا علی جون بجای موی که فدای اکا بگی میره شه فلانگو اوشوا بله اوشوا شه فلانگو اوشوا میریم شه فلانگو اکا ریسک کر مرد گور دو بار درو مات اوشوا میریم اکا دو بار درو مات مالادیس میریم اکای علی 3600 3000 6600 6400 دیگر میریم اکای بیلای 200 دیگر دون اکا جون اکای امین جون دیلوار فا انا میریم اکای پوپوری رقم 5 200 روبل دیگر دون بیاد تو کنه اسکنم با اکای سیرای 200 روبل دیگر دون دو تاختو اکا جون دو تاختو باشه شیفاچا راکت هم میکنیم شری پالان راکت هم میکنیم گپ تمام از یک اصلا کنیم بله اوشوا میریم اکای علی رقمی 3 و رقمی 4 اکا جون 6000 انا 400 دیگر میمونه میریم دالشی اکای بلای رقمی 1 رقمی 6 اکا 200 دیگر میمونه میریم دالش اکا امین جون دیلوارو رقمی 2 اکای امین جون اکای پراس 5 خوب پورا اکا جون 5 پورا یوزداشت اکا جون میریم اکای امین جون دیلوار اکتا اکای پوپوری رقم 5 200 دیگر میمونه میریم دالش اکای سیرای رقمی 7 اکا جون 200 دیگر میمونه اکای امین جون راکت هم میکنه شیر پالانگ اکای امین جون راکت هم میکنه میرین دالش با شیر پالانگو همونطور نبودوری کده میزن اوششان خیلی اکای علی جون نبودگان اوششان شیر پالانگا تو ریسکیو میگه شامپان سیکیو میگه چکار میگه میرین اکای امین جون خیلی مینو 300 اکای چکار میکنه خوش اکای جون تو پول میگه نگذاشت میرین 5 میگذارم تمام اکای علی جون بنویس 5 تا میگذارم اکای علی جون در واتساپ بنویس اکای امین جون شیر بچه نباشه اکای جون پاسش بده اگه کاتب تین شیر پالان داوود شادکای اکای فخردین همجا دایی بریم اکای امین جون شیر بچه وقت دو نیمد دکانسا تمام اکای پوپوری تا پاس نکردم اکای فخردین همجا دایی اکای فخردین نه اکا odamı بیرون da بودیم odamı uşşardagı da odamı da بودیم بدونم موزیکا اکای امین جون علی جون که من چی می‌نویسم میگم اکا جون ما باشه نشده خودی کنم اکای فخردین بود همین دو خلو میشه با فکر اگر اکا راکت نکنه هم بیاس سواش اختفا کنم بله اکای فخردین جو اکا جون داجا نویسنگی نه اکای فخردین اکای امین جون ظهور شه بچا اکای امین جون ظهور بعد اکای فخردین آباد اختر شه فلان اکای امین جون شه بچا و اکا نگه ما چی می‌نویسم میگم یک سوال خود فکر شه فلان اکای امین جون نباشه بیا اکا جون بوزی من بعد نکنه شه بچا بوزی خنده میشه وزم ما شه فلان می پرمیر ما بوم وقت میمون همون اکا هم میگفت بتش از چی نه شه فلان از چی نه اکای حسن میذارم تمام 500 همین که گذارم اکا اختا 6400 شون 5900 دیگر اکا امین جون 400 دیگر میمونه میریم اکا فخری جون میرسیم اکا اون چختی رقمی 4 اکا در واسه بنویس پول تروی کنم رقمی 4 10 رقم 5
20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 12 با این 12 تا 20 بریم شای پلنگو 20 اینا میگیریم 20 20 11 میگیریم اینا میگیریم شای پلنگو 300 روبل برا اکا این پروت شای پلنگو اوچات اکا او اکا پاس اکا داوز اکای فخردین اکای انا امیجون ظهور پای من شای پلنگو والاش رقمی انا 5 رقمی 7 نری 5 شونو 6 من شای پلنگو اکا امین رقمی درم یا دوارا بدو میری اکای بلاین یکی 6 اکای بلاین 202 رکعت میشه بچا میری اکای باباجون شما 1700 روبل در اصل چند دنیا 1700 روبل خرید داشت نایساگی موناگی تا شه بچا اگر خونده باشید باباجون خصوص خدمت خونده میتونید اکای علی جون رقم 34 همه سوی boş درو باشه پلنگو دا بیرون مینامون 1800 روبل من شروع نه اون میگیم میرین دالش نه کومبینو سم добро пожаловать اکای باباجون سوی بوشگیری کارتاشه بچا سوی بوشگیری میرین او چیزا تمام خونم اکای فخردین اکای امیجون ظهور شه بچو با خاطر دیگه هیچ کنه با اکای باباجون با این فیت با اکای باباجون من شروع نه اون میگین شی پلنگو اون میگین گلاد او تا کدی کفون ساعت شروع نه یک چه حفظ نوشته ماده اکای علی جون 200 تومان نویسی اکای علی 200 تومان نویسی شه بچا اکای علی جون 5000 طلای کردم 900 دیگه نمونه شه بچا میری دارشی میری شه پلنگو چالشی 50 برای 5000 رقم 6 میشه پلنگو او شراک از میزنم اکای علی جون شه بچا پول طلای کردم 5000 تا 900 روبل داری اول دوباره درو 300 دیگه میمونه میری اکای علی جون 900 داشتی رقم تمام درو شه بچا 6 انا 300 روبل دیگه اکای بیلا رقم 1 6 اکای جون چند تومن کشیده انا کیایی بریم شه پلنگو اکای بلنجون 200 دیگه نمونه شه بچا 1 6 درو وردی اکای امیجون میونه تا 100 روبل دیگه شه بچا 100 دیگه میریم اکای علی جون پولت گذاشت شه بچا انا 300 دیگه کارتون تا دوباره درو وردی 300 دیگه دوری میریم رقم 6 کس بزن شما رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 انا ها رقم 3 22 انا ها رقم 4 20 رقم 5 20 22 شیر پلنگو اینا میگه شیر در 900 روبل براش ما همه دارم میدونی شیر پلنگو اکاجون من 900 روبل براش شیر رو اینا میریم اکاجون براش در 900 روبل اکای بیجا یک شش او بچا میریم شیر پلنگو براش رقمی 2 رقمی 3 اکای بیلان دوباره 900 روبل یک شش میدر ورده اکای بیلای رقم یک شش اکای تا بدور باسه تو اکاجون 900 روبل اکای بیلامی تا بدور باسه میریم اکاجونو رقمو خولی رقم ها اکای سیرایس اکای رقم 5 خولی شیر پلنگو دوباره شیر پلنگو این ایده هیچ کنه میشه اکاجون تو قایمی خیلی شیر پلنگ اکاجونو اکای سیرایس اکای امیجون ظهورو اکای فخردین اکای امپراتور این اکو دوباره نمیدونی نسل دا
بریم. акаҷону ҳеҷ кад аввала намуд рақами 7 рақами 4 рақами 5 хулияд акай билайн шерпалан ҳеҷ кад надурума як рақам табудро хиёл мекунем бас айта шер на опа тамом бесем рақами 5 дурова акай бобоҷон шерпаланго рақами 5 дурова акай бобоҷон акай бобо рақами 5 дурова мерем акай сирайс рақами 7 дурова мерем акай алиҷон рақами 4 дурова опа ҳама дурума шерпаланго мерем акаи аминҷон зуҳуров 754 бара саҳеб бозии 100 рубла нест акаҷон бара 900 дод рубла фаҳмада 7 акай сирайс соҳиб шай рақами 4 соҳибш гирифт ҳама соҳибош гирифт акай аминҷонҷон мерем дарчи акай сирайс хи 200 700 як ракета мекунӣ 5400 ош шавад тамом акай фаҳмид имтимерон 5400 ош шавад шероя 4 пас задну тамом акаҷон рақами 4 акай аминҷон зуҳуров рақами 4 мегирӣ давараи 900 рубла ҳоли акай сиёвушҷон ҳама акай нависаги агар наге дахил мекунад акай сиёвуш ӯ акай нависаги шебача пеша акай нависаги буд акай аминҷонҷон мерем чӣ пул партов ҳо акай аминҷон рақами 4 яхиду шебача рақами 4 яхиду акай пул домад акай мерем акай сирайс пеша яхид акай нависаги буд рақами 4 акай аминҷон ракета мекунем 2-3 бара кардем акай император акай удам як бор мегам мерем акаҷон ма як бургай саменеси 5400 шава мерем акай сиёвуш хид дувуни акай сиёвуш дувуним ҳазор дадаси ма дор акай пул таракета кардаги даҷа меистоди гузашт мерем мерем шерпаланго вараши шерпаланго рақами 2-3 акай билай рақами 1-6 дурова акай бобо рақами 5 дурова акай сирайс рақами 7 дурова акай аминҷон зуҳуров рақами 4 дурова 1-2-3-4 мерем акай сираҷон хи рақам намезада чӣ када бара медори шебача мерем акай бобоҷон рақами 5 1700 дошт акаҷон мемонад та 800 рубли дигар бале мерем далши акай билайн 2200 дошт акаҷон мемонад акаҷон 400 рубли дигар акай сирайс акай аминҷон пул домад акай сирайс даҳамиҷаи бе акай сирайс ту пулро карагӣ акай сирайс тамом акай сирайсҷон рақами 7 айхта шебача 2500 акай сирайс 2500 плюси 200 дошти 2700 акаҷон минуси 900 мекунда акай сирайсҷон дар дасти ман 1800 рубли дигар дорӣ акай сирайс акай сиёвуш дам намезанӣ акай сирайсҷон 1800 дорӣ акай бобоҷон 800 дорӣ рақамотро мехонум бале рақамотро мехонум акай билайн рақами 1-6 400 мон акай бобо рақами 5 800 мон акай сирайс 1800 мон рақами 7 акай аминҷон рақами 4 ошидем шерпаланго 1-2-3-4-5-6 5400 рубл ош шава кадо меза шерпаланго аву меге мерем дарши мекафонем акай сиёвуш бимавз дувуним аза труй кай бахду мерем 5 қати як аксми мерем шерпаланго мерем вазиятотро ништа кунем рақами 5 кишай бубо
Ana بریم اکای سیرایس söz میخوام اکای سیرایس رقم 7 اخر دکاجون 1800 روبل دیگر میمونه правильно академия نه اوکی بو بخون 5 یک می رفتم اوکی میره شیرپلنگو میکروفونو مای رقمی 3 کاس میزنه او شب 5400 روبل رقمی 3 رقمی 3 اول بس 5 2 قتیل 5 2 اکای امینجان دیلوار رقمی 4 اختا اکای امین دیلوار رقمی 4 اختا اکای امین نگو اکای امینجان ظهورو اکای امینجان ظهورو رقمی 4 اختا کجون انا رقمی 2 اکای امین دیلوار فقط رقمی 5 رفتگی هزاری میکروفونو رقمی 3 را 20 رقمی 4 اکای امینجان ظهورو رقمی 4 اکای امینجان ظهورو 21 بله رقمی 4 اختا او اوش دگیم رقمی 5 شیرپلنگو 20 رقمی 6 اکای بیلاین رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 10 اکادیونو شیرپلنگو برد رقمی 4 اکای بیلاینه او شامگه 2 карта дурада буд 1900 да мере шерпаланго оши чамака ба бисти ба бимун тугри о шама шерпалан рақами 7 мера кай билай оши шама шерпалан мерем даши 5400 ау меген шеро ина ау меген тамом акай билайҷон дар ватсап менависи 5 чакета метирем беравам ау мегем и акай минҷон эфир шафояда шерпаланга акай минҷон зуҳур мефид қафояй мерем ошава шерпаланга ошава мерем шеруи на рақами 5000 рақами 6 мерем 600 рақами 7 мерем тои ошава мегем шерпалангоя акадионо ҳама дар бозии платои дар ҷошай ягон қаз рақамшон қас кардаги неста мерем акай алиҷон 100 дигар мемона акай билайн 400 дошти 5400 дошти 5800 ана 5600 мемона акаҷон 5000 талои мекунӣ 600 мемона акаҷон бинавис акаҷони ман акай аминҷон диловаров оо акай попури 100 дигар мемона акай сирайс 1800 дошти 1700 дигар мемона правильно акаҷоно тамом 5 да кансар мерем акай билайнҷон нависи акаҷон дар ватсап як бор бинавис акай таркин шерпалан акай бобоҷон худ 800 рубл гадои мерем ай рақами 7 21 олия рақами 1 акай бағлиҷон якум очрат хити нест ай рақам акаҷон акай балиҷон шерпалан рақами хӯридам акаҷон дар очра бинависм рақами 1 21 рақами 2 10 акай пахлия рақам хӯришон аввал хита кардем рақами 3 10 рақами 4 тамом акай балиҷон рақами 4 20 акай балиҷонҷон менависад дар очра рақами 5 баъди акай вай император рақами 6 22 шерпаланго бур рақами 6 акай пулша партоин шерпаланго мерем бур рақами 6 акай ба бистизад правильно ошама ген шерпаланга мерем дарси борчи акай аминҷонҷон ман очра данависам як рақам хона шидеста ки одамой будурм шерпаланго мерем ман пули акайро мекунам шерпаланго пулша акай 5000 заф шерпалан 5000 заф мерем рақами 6 ошама ген бо рақами 6 боза ба 22 акай ана билайн пул гузашт пул модашо шерпалан мегем пул гузашт ау мегем шеруи нар ау мегем ин нар томиё ҳама қисат шумо шерпаланго ҳама қисат шумадем мерем шеруи нар рақами 6 рақами 7 мерем
هفتاد تا که الجانجا رکت هم میکنه بچه صدوی بو رکت هم میکنه فلان انا شروع نه او چت هم میخونم اکی فخری که همینجا ظهور اکی درس با که امپراتور با اکی ولی اومد قبل سکجون اکی الجان رکت هم میکنه صد دیگه شی بچه اکی بیلان 600 کارت از حضور دیگه میمونه اکی همینجا دیلوارو پافتوری اکی همینجا دیلدور پافتوری الو اکا همین جون اکا جون همین ادام یک بور دست میکنه شیر بچه وجود قوطی کردیم مینو سودا کردم اکا جون ها بچه بخدو خیر یعنی چه که اکا جون اکا پوپوری او اکا سیرایس اکا میهاف 1600 دیگر نونا آخیر چند سال پس اکا همین جون اکا همین جون ظهور دواره نسال پارتی اکا اسمان اکا جون یا بر 200 رو برداشت شده یا برای نسال درو اومد اکا جون 700 پارتی تدبیر بریم یا بر 200 داشت دواره نسال درو اومد 700 پارتی تدبیر اوش دادیم بود دواره نسال درو اومدی اوش اکا جون بریم اکا جونو اکا این پد 5 رو بگم میدرم نسال بله اکا نسال پارتی اوش دیم اکا علی 400 دیگر نماشه بچه بریم یک کمه ما دامی کنشی شیراشی پاس بکنیم رقم هفت دار رقم یک 30 رقم ده کمی 11 رقم 3 11 رقم 4 22 رقم 5 11 رقم 6 12 اکا بو رقم یک او شماگر 30 اکا همین جونجون اینا کارتا شیر بچه نزد میشه پانگاه رقم 3 اکا فخردین همینجا دایی تمام قبل اکا فخردین همینجا دا اکا فخردین بریم رقم یک خولیا اکا فخر ما اکا جام اکا بینیم نباشه پانگو اگر دو دفعه نصب هست میشه اکا جام زاچی 200 دست ما داری بریم صد اکا همینجا ظهور پیشه اکا همینجا اونجا او دفعه 900 پس 200 رو گشت باشه دست ما داره اکا جام دست ما 200 رو بلگا داری شیرینات بریم اکا فخری رقم دیگه بود بود اکا همینجا دیگه بار شما شیر باشه او میگیم هفتو اکا نجمی اوخی شیر باشه اون رقم پر اوچیا دا بس شیر نه در رقم صد تا رقم دی او نه سکه رقم خولی اکا فخری جو یک رقم خولی ای اولی خیر که بود رو با اوچیا بود که بود رقم تیشه باشه اوکی گید قبلش بریم او اکای نجمی بچه اوچیا تبی اوچت من نه اکا فخری نه من در اکا جو گفته فهم ای سارا اینا اکا فخری اکا همینجا ظهور بنشه پلانگو با اکا نجمی میشه خیلی بعد اکا همینجا ظهور میشه بچه خیلی بعد اکا همینجا ظهور فی اکا نجمی خیلی بعد اکا همینجا ظهور میشه بچه ما هم مثلا نویسگیم پروس اتاک نمیگو کی کیا شه پلانگو ما پروس اتاک نمیگو کی کیا بریم اکا علی جون 200 دیگر نمونه اکا بیلاین انا کارتات زدم کارتات اکا جون 1400 دیگر اکا همینجا دیلوار برو ما اکا فخر اکا فخردین رقم 2 اکا پوپوری اکای پوپوری پول دو ما 300 دیگر نمونه اکا جون ما بریم دارشی اوزا رقم چند کشیم سوزا اکا جون اکای فخردین جون 800 دیگر نمونه بریم اکای سیرای سوش 1600 و 1500 گشونه پرامی اکا جونو بریم اومان جای رقم چند کشیم چه پلنگو رقم دو نکشیدم یک زدگی بود بله اکا جون 1600 مون اکا جون بریم اما که دزا
نه رقم یک زدو شیپالانگو رقم یک زدگی بود رقم یک او میگن شروع نه کنم یا چکش اگه شیپالانگو میبخشید بریم ایسا میکشیم بله اکای سیراجون 1600 دیگه شبکه دوری اکا جون دایود میگن شیپالانگو میرین دارسی زد اکای پوپوری رقم یک زدگون میرین شروع نه رقم یک زد رقم دو اکای فخرینجون 900 رو شبکه اومدگی میرین او میگن شروع نه گلا داو تا کردیم کفون آسا کردیم همه کساف شما دیم اکای علی جان خیلی می‌بینید پلیس کردیم اکای فخری نصف 800 دیگه اوندگی اکای سیراج 260 شونگی میره شیپالانگو رقم 2 رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 اکای سیراج 22 رقم 1 شیپالانگو 30 او شامگه رقم 1 این میره شیپالانگو رقم بودو اکای دست شما در شیپالانگو اکای بیلاین دست شما او شامگه شیپالانگو رفتیم دالش گوش میخه در گفته اکی او میگه شروع نه او میگیم اگلا دا او تا کده کفون از تا کده شیپالانگو همه سخشون شروع نه رقم 1 زن رقم 2 شیپالانگو او شروع نه او میگیم گلا دا او تا کده کفون از تا کده شیپالانگو میریم اکای علی جون او چلی مخجونی ما اکای بیلاین 1800 دیگه مخجون اکای فخردین 700 دیگه مون اکای پوپوری 100 دیگه مخجون اکای سیرایز انا 1600 شکلی مونتا 1500 دیگه میره شیپالانگو رقم 2 چشم نکن 10000 بویدم وای نه اونا شو رقم 2 10 او شاشه بچه رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 رقم 1 11 21 21 21 اکوی برادرم الهماس صدی برام داره اد صدی برام داره شیپالانگو یعنی شروع نه صدی برام من همینجا کار تکای ولی جون شه بچا بریم شیپالانگو دو صدی براش شیپالانگو رقمی انا 3 5 6 اکای علی جون رقم 4 اکای رکت میکنه اکای جون اکای فخردین شیپالان رقم دیره دو اکای تو فخردین سال سندورا رقم 1 هاف اکای سیراز رقم 700 رو وارد اکای شیپالان رقم 1 اکای میلیون زور بگه رقم 1 اکای جون صاحبش میگیره وافکی ما اون درو واردش اکای بیلاین رقم 1 اکای جون رقمو خودشون خود یکم اوچاتی بعد دارلشی شیپالانگو بعد دارلشی ببینیم که اگه تا دادمو ماشو بگیم دادمو دو تایم میتیم برای که اکا میگم به حدیثش اوچا کسی اگه دو ساعت باقی بود اگه وقتی ساعت اکا اوچا داد اکا میگم رقم خوری شما سه اکا اودام خوری شیدا رقم نتو اکا نوجون اوچا دامه سکجون رقم خوریش میتون هودی جا اکا شیپالانگ ما که باشه اکا جون ما که باشه اکا میگم ظهور فرق اوچا لبو رقم خوری شما اکا میگم ظهور فرق بین شیپالانگ رقمی سه نشون رقم 4 بریم اکای نوزینجون تو 2 ساعت باشه اکای نوزینجون 3 ساعت شکشه بچه بریم اکای
رقم 4 اکای علی جون 500 روی کاکا جون میمونه تا انا 300 دیگه اکای فخردین 500 دیگه کاکا جون اکای سیراج رقم 7 شیبچه حضور انا 500 300 دیگه اونا اکای بیلاین 1400 1600 دیگه کاکا جون 1800 میریم 1600 میره شی پالانگو همه در بردبوره 1200 رو شما رقمی 4 11 شی پالانگو رقم 5 بستیا انا ها رقم 6 11 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 اکادمی بو رقم 5 21 11 10 20 20 11 اکای او شما اکای میریم اون میگه شی فرنگو اکای پوپوریا اکای پوپوریا شما 1200 بود میریم دارچی اوشا بالشه پلنگ اوشا او میگه شیری نه کلا داو تا کلی که خونده سا کلی تا زده کشش میریم اکا دا واتساپ نویس اکی تا میکشه بچه دا واتساپ نویس میریم اکای علی جون 100 دیگه اونا اکای بیلاین 1400 دیگه اونا اکای فخردین 400 دیگه اونا اکای پوپوری 100 داشتی 1300 میشه 200 دیگه اونا 1000 تا میکنم اکای سیراج 1200 دیگه اونا جون میریم رقم 5000 رقم 6 میریم رقم 6 10 رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 رقم 4 20 رقم 5 پلنگو 20 اکوی برادرم مرحمت برام دو پلنگو 300 روبلی ای نرتون بینو پلنگو گپ تموم پلنگو از غلا سر میکنید گپ تموم اکای بیلای یک شش اکای سیراج زاره گفتای اکای همینجور رقم 5 اکای خورشت داخل میتونه بچه ها میرید اکای پول تاروی کدوم بریم انا ها با انا بریم تمام اکای همینجور خوری شد داخل میتونه رقم 5 میریم شیر پلنگو وارش ده رقمی اکای پول تاروی کدوم رقم 1 رقم 2 رقم 3 کارچی دو نشون اگر رقم 3 میریم اکای بیلای رقم 1 6 درو وار میریم اکای سیراج رقم 7 درو وار میریم پوپوری چانتون دارم بو پوپوری 200 رو دیگه دوری رقم دوارم دور ندورو دا اکای همینجا بتوش براوا اکای پوپوری اکای علی جون رقم 4 تا شه باشه دوارم دور اکای علی جون اکای همینجا ظهور رقم 5 اکای جون میریم اکای علی جون رقم 4 اکای همینجا ظهور صد دیگه خیلی رقم میگه ختم او میشه شی فلان صد دیگه رقم میگه ختم او میشه شی فلان او میریم میره شی فلان گو گپ تموم 5 عدد رفت دا اکای همینجا ظهور خب گام تا کجا ما میره شی نه او میگه شی فلان گو او میگه شی نه او میگه ای نه تو میره شی فلان گو
برین شیرپلنگو دو نشون رقم سه برین. Aka Alijoğlu'ndan şöyle başlar. Aka tabii ki sadece bir gram. Aka Alijoğlu'ndan aka tabii ki şöyle na. Aka tabii ki ne? Verin dalsi. Aka'yı bilen. Aka mi akşaş. Akajon hazır çorsa doş. Akajon ondan akı. Haşsa dublaki digat. 800 diyorum şöyle. Bal 800 dublaki digat. Aka Siray. Hazır dusa doşun. Sad dubli digat onu ki başa. Aka Alijoğlu sad digat. Aka tabii ki Aka Alijoğlu dusa digat. Aka tabii ki şöyle başa. Verin. Kuk. Aka takar. Ne durayım. Populi çor bu hazır. Aka همینجا شیپاران و دست 400 دیگه نمونه بچه‌ها 500 رو کدی. Aka همینجا ظهور 400 دیگه دور Aka جون میریم. Akay علی جون اجداد میکنیم. Akay نظمی اگر Akay پوپوری هم برای پیش اون موقع میگن Akay همینجا ظهور فعال. Akay همینجا پول دومان. Akay علی اجداد میکنه که فنکشن کنانگو. کی بوزه تماشا کنم Akay. نه اختنا میگه Akay پوپوری. Akay نظمی هم میگه که اگر یه امروز مقصد ادامه دیجا. Akay علی جون 300 رو دیگه میمونه. میریم. Tamam ya kama gama dakikansayım. Gab neyiz? Mene şeparango. Akajono ma. Rakam ise aka alijon ma daga bakiro. Rakam ise aka alijon. Rakam ise şeparango. Bale aka amijon zuhuru pulu doma akajon 400 ya dasa dori. Rakam ise da. Rakam ço 20. Rakam 5 22. Rakam 6 22. Rakam 7 11. Rakam 1 10. Rakam 2 Rakam 2 11. Akajonu 22 erken bir kime girmişi. Akoy varador nösadi bara müdürüyüm. Merin. Şeparango bara müdürüyüm nösadi. Şeparango. Vara şey rakam 6 rakam 5 6. Akaj siraz rakam 7 şadro varday. Merin. Merin. The past. شیرپلنگو او چه تا میخونم اکای امینجونا اکای پوپوریا اکای ولی خیلی رقم 2 خوله دوارا اکای ابوبکر رقم 2 اکای ابوبکر مهصدی ای شیرپلنگ مهصدی ای میریم اکای علی جون رقم تنم دور اکای علی جون میریم گاب نیست اکای علی جون رقم 3 شمه در آورده اکای علی جون رقم 3 میریم اکای بیلاین رقم 1 شمه در آورده اکای بیلاین صد دیگه رقم کنار میگیریم اکای علی جون 600 دیگه رقم میکنیم اکای ابوبکر مهصد شیرپلنگو رقم 4 خولیمون شیرپلنگو رقم 4 دواره 900 رولا خولیمون شیرپلنگو دواره 900 رولا رقم 4 خولیمون انا ها میریم دارشی بولشی ای او میگن شیروی نار او میگن کاس مثلا چورینیم هزار او شوا رقم 4 خولی اگر میدونه 54 شوکابه این کار چورینیم هزار میشه شیرپلنگو رقم خولی داریم شیروی نار رقم خولی داریم شیرپلنگو پنج اکای امینجان ظهور تا شیرپلنگو 6 اکای بلای کافی دیدو بالا اکای پول دوما در کی کوشه باشه پول اومد تفکر خیلی افشار دو شیرپلنگو دو تقسیمش میکنیم اکاجانو ما نه اکاجانو 5 شده رقم 6 میریم 4 خولیات 1 2 3
Ак дariz бебам медон шепаланго. Акаи сирайс рақами 7. о мешем. Акаи рақами 2. Акаи Абдумалик 900 акаҷон ма о мешем. Акаи Аминҷон Зуҳуров. Акаи Аминҷон Зуҳуров. Акаи Алиҷон. Акаи Алиҷон рақами 3. Акаҷон 1001 шебача 400 дигар мемона. Мерем дарши. Акаи Билайн рақами 1. Акаҷон 100 дигар рақита мекард. Ма мерем дарши ак бозида. Мерем. Акаҷоно ҳама дар ҷай акаи Билайн дар ҷай буш мекафон шебача. Акаи Билайн ҳамин ҷай буш мекафон муш. Шерои нар винигриш 4500. Акаи Билайн ҳамин ҷай буш мекафон. Масока. Бале бале акаҷон 400 дигар омад. 400 дигар акаи Билайн ҷо мемош шебача. Мерем. 4500 рубл кадом метавонад ош танӯ шавад. Гӯла да ота кардем. Акаҷоно ҳеҷ қатика паб набошад кафон кафон бикафон шепаланго. Як кафон кафон. Мерем. Эге шепаланго кафон кафон. Ха акаи Билайн намедо қатишка паб намера. Акаи Али қатишка вақти паб намерава кафон. Акаи Сирайс намедо кафон. Мерем шепаланго рақами 6. Акаи Билайн. Рақами 6 шепаланго. Рақами 6. 22. Рақами 7. Рақами 7. 20. Рақами 1. Рақами 1. 22. Рақами 2. 20. Рақами 3. 20. Рақами 4. 20. 22. 22. ҳар ду шепалангои як одамай 4500 ҳар як одамай не ки одамое ки дар ин бозӣ будан будуранд во дуромада метавонанд шепаланго 4 холи ҳам махкана мондаи картони ҳашай 4 аз биё сиёҳ бонемун 4 махкана дар 4 ки дуромада метавонанд шепаланго мерем ду вара ана ки ман мегӯям вара чанд симия 4500 буше бачаҳо 4500 тақсими 2 2300 вара шепаланго 2300 вара мерем ҳар душ як одамай шепаланго варака рақами 6 рақами 1 як 6 шуда рақами 7 мерем акаи Абубакр рақами 2 абудурум 2300 да акаи Абубакр рақами 2 абудурум 2300 ова най акаи Абубакр рақами 2 дуро вардум акаҷоно хати акаи Абубакр киме ҷанга баробар шепаланго акаи Сирайс акаи Аминҷон Зуҳуров акаи Алиҷон мерем акаҷоно ҳеҷ ка набоша мегӯем пасай хеле стоқ ҳаме дуромада меҷангида 7 3 5 мо холия шепаланго 7 3 5 холи мо шепаланго 7 3 5 акаи Абубакр мегӯям ман ризқ мада ягон кас наметавонад часмия зве 2300 акаи зве 2300 микашиш пули ака омад ака фарқ намедорад мерем ҳеҷ ка надорумад акаи Алиҷон акаи Сирайс акаи Аминҷон Зуҳуров шепаланго пас бигир акаҷонима илтимос надорем пас бигир шепаланго ака пули домад як хел тоқа дуромадагӣ шевача як хел тоқа дуромадагӣ ҳам меҷанга ки дар насибит боша мезаниш набоша ҳечи мерем Алиҷон будурор 2300 мерем шепаланго Сирайс пас акаи Сирайс пас карда 2300 тамом акаи Аминҷон Зуҳуров пасиш бинаи акаҷон акаи Алиҷон пасша пас 2300 одамои беруна ягон касеса барои 2300 будуранд акаи Абубакр прикида 2300 маладес оғоти акаи Алиҷон ҳам казеса буд акаи Алиҷон прикин оғоти акаи Алиҷон хеле тоқа як бор 1800 дод дуромад бо як бор 1800 се пас Абубакр сафарам медурем хайна ягон то паб дурем шепаланго рақами 3 акаи Алиҷон қати акаи Аминҷон паб мерем акаи Абубакр хеле тоқа рақами 2 дуромадаги шепаланго
акаи Алиҷон хати акаи Аминҷон пабре 1100 гирда. акаи Алиҷон мере хати акаи Аминҷон. акаи Алиҷон набоша мекашем шепаранго ака эпизод дада мемонем. О шава кадем медани айшурда картой кулак кадем гирижа кадем шепаранго. Мере шепаранго ду тақсимш мекунам. То есть 3 тақсим мекунам. Штоби не боша мерем. Не боша мерем шепаранго. Шаш нишон ай ҳафт мем ҳафт хола якам як мерем шепаранго. Дилум назад. Панҷаги пабда. акаи Валиҷон 1100 медонем хати акаи Аминҷон пабда. акаи Аминҷон медигири хати акаи Валиҷон да паб 1100 да. мерем 1 2 года 6 кашем ку 5 мегам. О гуам мекашем, мегам мекашем. Кашесе ку занам шо. О акаи Аминҷон ҳо мега акаи Аминҷон просто пул тона бу хилақамада фарм як одам дорад як ча ду одам дорад як ча. Просто ака риск карагам дунед бизанед пул тон бисо шава. акаи Аминҷон да паб медоре хати Вали. Ки хати ман мерава. акаи Аминҷон хати Вали мери 1000 рақами 5 медорем хати акаи Вали бира. Обе чӣ мега охир акаи Валиҷон? Ча биги Алиҷон. Вара 2300. Охоз ба бинем ку чанд кас медора акаҷон мегум биги чанд меша. چند بود 4500 جمعی 2300 جمعی اگر هیچ کم ندارم اشی پرنگو هوا میریم هوا گو هوپا رفتیم 1 2 3 4 5 6 7 8 9 акаи Аминҷон дар даст ман 400 рубл дорӣ 700 дигар ана 700 дигар ракета какаҷон акаи Валиҷон офискирсия акаи Алиҷон ҷа кашидем ше бача кашидем акаи Алиҷон сера кашидем май гуфтан гирижа шидем ше бача мерем шерӯи нар мерем зер кади акаҷон дер кади акаи Алиҷон хати акаи Валиҷон рақами 5 гирифтам мерем акаи Абдумалик ош дегем мерем не 5 додагим шепаланго о гӯё ҳаме акаи гӯё мерем ако розӣ боша мекашем мере шепаланго акаи Аминҷон Зуҳуров ракета мекунем ман нагирифтӣ о акаи Аминҷон рақами 5 хати одам паб рафтагӣ 1100 ракета какаҷон акаи Аминҷон 400 дори 700 дигар ракета кун акаи Валиҷон 1100 дигар ракета акаи Валиҷон акаи Валиҷон ракета мекунем шебача 1100 дигар мерем ви шама мегум 4500 до ҷамъи 2600 ҷамъи 8000 бигиш кас безан шава 8000 акаи Валиҷон 8000 акаи Валиҷон 8000 ша акаҷон ракета какаҷон гирифти шебача карта асар нашунем 1100 дигар хид ракета кун ин акаи Валиҷон ракета кайсар гӯё айхтай гӯё акаи Валиҷон ракета мекунем шепалан медонем ракета мекунем 1100 мерем акаи Алиҷон гуфтам акаи Алиҷон мегум акаи Аминҷон 700 дигар шепаланго акаи Анвар салом алейкум хушомад акаҷон хай кас мезанад 8000 ошна шепаланго 8000 ошна шава кто рискует мега шампанский пур мега чикар мега опа ака пул омад ака пултон омад мере шепаланго
کافون میکنه شیرینم همتون پروتون آمد اکای بالی جون پول دومد اکای امیجون ظهور پول دومد اکای بالی جون خطی اکای امیجون رفتگین 8000 اگر اکای 5 بزنم 4000 تقسیم میکنم این اکوهو پروسا تکم کافون میکافونم اومد میکافون شی پلنگو رقم 1 رقم 1 شی پلنگو 20 رقم 2 رقم 2 11 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 اکا علی جون برای چی توشه بچه اکا بو رقم 6 او شامگیم 100% به اگه کاملی شخصیت به شپاگو از دانشی تموم اکای بیلان اوش چوا اکای هوفی اکای دا اون بارومات اومد اکا بریم اکای امیجون پول داونو ما اکا جون ما بریم تا اکای علی جون برای اومد نبوده اکای باکجو اومد نکرد اکا اومد کرد من شپانگو 8000 اوش چوا اکای علی جون برای چی اومد تیش اکا جون اکای علی جون برای چی اومد تیشو نه اکای علی جون اسپر نکشه بابا من گفتم اگه کامودی شد وقت بودیم زار بریم 8000 اوش شد اکا بریم دارشه نه کامینوش بر پلنگو بله اوش شوا بریم دارشه و داماد هم اوش دستون میسیم رقمون خوری نیست 600 رقم هفت بریم اکای بیلان یا برگه در واتساپ میرسی شه بچه یا برگه در بیلان من همین حیران که اکای علی جون دا اکای علی جون دواره 1800 چو دا اینا میدونیم حیران ولشه پلنگو اکای علی جون 1000 دیگه پاس 1400 1200 میونه شه بچه بریم اکای بیلان 400 داشی 8400 بشه انا 8200 میونه 7000 تا رو میکنیم 1200 میونه اکا جون بناش اکا جون اکای فخردین 300 دیگه میونه اکای اپوپوری 100 دیگه میونه اکای سیراج رقم یا خوب فکر کن بریم اکا جون اکای سیراج او مشه پنگو بریم کاس بزن او شوا رقم 1 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 شه پلنگو 20 اکادونو 21 21 21 اینا میگیریم اکو 200 برا اینا اکادونو شه پلنگو سوخان نوتون راکتا میره شه پلنگو بعد یه رقم خولی بشه و رقم دوباره بریم اکا امیجون ظهور همینجا داری اکا امیجون ظهور شه پلنگو باراش ده رقمی انا 3 4 5 3 4 5 اکای بیلای رقم 1 6 اکای بیلای جا برگا دا واتساپ برنس من خیلی ممتنع نیست اکای فخردین رقم 2 میریم رقم 7 خولی بفکرون شیپ اکای امیجون ظهور دا همینجایی اکای ابوبکر جون خوشم شه بچا او اکا جون اکی خنم شه بچا این خیلی نمیشه همه ادامه یک بور دست میکنه شه پلنگو یک بور دوباره ما خیلی نمیکنه شه پلنگو دوباره ما بوزن چسی نمیکنه شه پلنگو با دادن هم پول پرتا اکا همینجا رقم 7 همه تو تکاجون دا اوش چتی شه بچا هم دا بودی پراسو هم دوباره دیگه شکاجون اکا ما نگفتن ای پارتوی اکا ما دوباره خیلی نمیکنه شه بچا خفه نشو شد اکا همینجا رقم 7 اختار کجا رکتا میکنه شه بچا اکا سراجون میاد بو سخان کلا کجا سخان تا زاینا موندو در کورزگا اکای انواجون اکای امیجون ظهور دا اوچ شب شه بچا اکای امیجون دا اوچ شب اکا پول تا روی کدوم اکای بیلان پول تا روی کدوم رفت بره شه پلنگو دالشی میریم اکای امیجون اکا تا میکنه دوازی پراسم اکا کارتا اختار میریم تمام اکای انواجون دا اوچ شب میستیم خولی کشی دو تا میگه شه پلنگو میریم
اون میگین شیروی نه اون میگین گاز سکر بلانجون زنده باشه باشه میرم سمت گلاونی بریم نه تومینه شانسون اکا مرا 200 روبله در بازی پرسان کارتر هم اتمود پارتو بازی که دانشان بازی پرسوی دم اختشه باشه بریم اکا جونوی ما رقم 3 4 5 برا کردن یا چی سه نشون رقم 4 بریم همون گام نسا کجون اکای علی جون رقمش دواره خودش اکای بیلاین 1299 نسا کجون 800 روبل دیگر او شاتا اکای فخردین شیرپالان او میگم اکا جون ما 100 روبل دیگر ناری داکا اکای امیجون اکای تمکن تا جو اکای سیراج درو مدی میریم همه دا بودبوری من او میورم میری دار شیرپالان گو او شیرپالانگو گپ تموم ایدیا گپ سر میکنیم شیروی نار گپ تموم بله که اکای امیجون چانسموش ما شیرپالانگو اکای امیجون 500 رو پاس و سکجون میمونه انا 300 روبل دیگر او میگم بله شیروی نار او میگم بله شیرپالانگو رقم 4 میکشون همتون بخش شیروی کم تایم رفتم اومد اکجون میکشون اکای امیجون اومد رقم 4 10 رقم 5 20 رقم 6 او سه تا بوچالی او شواکا رقم 7 22 رقم 1 20 رقم 2 خوکی خنک اکا بو رقم 6 اکا دست او شوا میگیم بله تا اکویا میام نک شوی میشه شیرپالانگو سه تا تو داشته نه بریم بعد سه تا تو زک شوی میشه و تا اکا بالای جلوتون شیرپالانگو بریم اکای بیلاین انا هذا كذا بلا كابي لاجون شيء باشه 200 روبل دیگه اوش چاپ شه باشه که میلیون نداره او 200 روبل دلار میگم اون اوش شاتا 1400 روز دیدا وارد صدا 1400 دید خای میریم اکای امین جون جون شیء باچا رقمی 7 در بازی پراسو اختا میریم این نه تومین شیرپالانگو هم کسا خوش آمدین هم کسا میریم شیروی نه بریم دالشی اکای علی مرا 1000 دیگه شمونا اکای بیلینا انا 1200 بود 1400 دادی 2000 دیگه بمونه کجا 800 داشتی میریم اکای فخری مرا او بمونه اکای پوپری مرا او بمونه اکای امیجو 200 دیگه شمونا شه بچا بریم بله بریم شیرپالانگو رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 او سه تا بوچخالی سه تا اوست که همین تیو قدمیون مایده میکنه میگه رقم 5 11 رقم 4 11 رقم 5 خود کنه اکو بو رقم کارو چیه نشده کو سه کارو بود بو رقمی سه او شامگه واسه تماس قرمیزا بریم اک شدنش فایده بود بریم اکالیونو پافتور باشه اکای فخردینجون شه بچه پافتوری
Oşşamagin şerpalangora oşşamagin glada o takadin kafon kafona takadin. Merin şeroin nar. Şerpalango şeroin nar. هر کی ما رو یاد کن از عمرش برخوردار بود توانی دوست ما رو گم مکن میرین اکای علی ما رو میونه 1400 روبل دیگهش اکای بیلاین 1800 روبل دیگه انا پرودوم اکای فخردین جان او اکای پوپولی 200 روبل دیگه اکای امینجان ظهور 100 روبل دیگه بره شیپالانگو رقم 4 کدام میدن او شوا رقم 4 20 رقم 5 22 رقم 6 لکجان 20 اکای پوپری پول دومگه رقم 7 رقم 7 شیپانگو 20 رقم 1 22 انها رقم 2 21 انها رقم 3 شیپانگو رقم 3 21 22 اکای برادرو میدونی شیپانگو اکای برادرو میدونی برای 300 روبلی می جنگیم شیپانگو می جنگیم می جنگیم شیروی نار می جنگیم برادرو محمد برای میدونیم یا می جنگیم توغره اکای فقر نوک شما شه بچه اکای شیپانگو وراش رقم 5 رقم 1 اکای فقر نوک شما شه بچه اکای بیلین رقم 6 نردون اکای فقرین اکای همینجا رقم 7 میره شیپانگو داشتی اکای جان 3 و 4 اکای جان رقم 2 خونیمون چه خونسی بعد دهن بخو گنده که تقسیم یک کم خوشم اکای جان رقم 2 مخوری شیپانگو اکای پوپول چخیت میفهمیم اونش خوبه پنج شما رقم 6 میری اکای خوشبخت جان سلام علیک اکای جان رقم 2 دوباره خوله میگیری شه اکای خوشبخت چانسمی 300 روبلی میری چو اکای خوشبخت میرین اکای خوشبخت شیپالان تو در دست من سوم دوری میدونی اکای جان در دست من سوم دوری اکای خوشبخت جان تمام اکای انوار رقم 2 دادم تا اکای خوشبخت جان در دست من خیلی سوم دوری شیپالان میرین شروع نال انا رقم 5 شو اکای انوار جان اکای تمیکن شه بچه اکای انوار اکای تمیکن اکای انوار رقم 2 اخیر شه بچه اکای انوار جان رقم 2 اخیر شه بچه اکای تمیکن بوده داون شه میرین اکای بیلاین رقم 6 1500 دیگر میمونه اکای امین جان اکای جان 200 دیگر اکتا میکنیم اکای امین جان 200 رو دیگر اکتا میکنیم اکای اکای علی جان 3 و 4 رو اکای جان 800 رو دیگر میمونه اکای انوار رقم 2 اکای جان اکتا میکنیم میرین دالشی اکای علی جان اکتا میکنیم اکای انوار اکتا میکنیم بچو اکای امین جان پول دوم اکای جان اکای امین جان اکای خوشبخت سوزی خوبه اکای جان سوزی خوبی میگم اکا اکای خوشبختی ای بچه تو دینا شاو کجا شدی بود بازی اکا جان خود دست من سوم داشته بچه 2700 روبل داره اکا جان
دیدی خاکجان اولی قبوزی دامون تا که اکاجان دیدم که نشه با گیرت برو واردم گفتم با یک اومشی با دل دو نمیاد در اینجا نرسه موندگیم تاکجانی ما گام نیست که خوشحال خدایی گام اکای انوار جون راکت هم کنیم اکای انوار اکای امین جون 300 روی کلا سال دیگه نمونه شیباچا بریم اکای انوار راکت هم که بوزه دوم میته شیباچا راکت هم که اکای انوار بریم ما اون میگه شیطانانگو بریم دارچی چون نیست او کانسمیای اکاجونو افیروت پیش کنم افیروس برای 300 روبلی شیرپلنگو برای 300 روبلی اکای انوار که جوشی اکای انوار شیرپلنگو رو افیرو تونا پیش کنیم اکای انوار اکای دو رگیت راکت نمیکی اکاجون 300 روبلی او بچه تو در اینجا یعنی اکای انوار جون در همونجا گفتیم دو اخیر اکای راکتش بکشه بجاش راو چی میگی بچه ها فیات دک شیرپلنگو جون تو نگردم راکت که شیرپلنگو بوزی خنده میشه شروع نه اکاجونو این خمیکه و فیل خنده میشه شیرپلنگو راکت که شروع نه تمام اکای امین جون وقتا گفته 100 روبل دیگه داری شی بچا تمام اومد رو چی نگفتم من اکای انوار شی بچا اکای انوار اکای امین جون خیلی 100 روبل دیگه داری افیل گاندا کفوی واسه دو کی میگه میگه فاصله نفهمیدی نه همه افیل تو کام کات پیش کنی شیرپلنگو او پرنسسا پریوت کسی او پریوت Привет. Начальник нормально, работа нормально, оплата нормально. Акай анвар пулу шума шефачо мерим. Як десе чо. Кадом мезан о шашепананго 1800 рубл. Акай анвар рақами да ихта мерим шепананго рақами 6. Рақами 6. 20. Рақами 7 акай аминҷон. Рақами 7 22. Чока дестем бо бемор. Рақами 1 20. رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 11 22 شیرپلنگوی برادر دوباره پژالا و 900 برا 900 برا میدونه شیرپلنگو افرا پیش میکنه 900 برا میدونه او میگه شیره دار اکادیو به افرا بدامونه اکادیو بو بره پلا پارتو افرا خنو نکنه شیرپلنگو والاش در رقمی انا 7 رقمی 1 برادر رقمی 4 اکوی برادر مرحمت برا میدونه 4 900 روبلی وردا پاس من بوز کنم در 900 روبلی بوز میکنی پرنسسا بریم شیرپلنگو برا میدونه برای 900 اکادیو براش برای 900 روبلی بریم اکوی برادر شیرپلنگو اکای بیلاین رقم یک شش هفته بزرگ اینا اکادیونو سویبوی 2 3 5
صاحبای 2 3 5 انور اکای انور دوباره نصارولا بدون درا اکای انور برا پاس تمام 5 پاس گشه پلنگو اکای انور دوباره نص اکای علی جان خمیسی اکای علی جان خمیسی شه پلنگو اکای انور دوباره نصاله رقم درا بدون تا پارتو تام کو اکای علی انور جان برای 300 تمام شد رقمی است برای 300 نصاله شد تمام بگی اکای جان نصاله دیگه پارتو اکای انور رقم 22 اکای رکت هم بکنیم شه پلنگو 1 6 3 5 مخالیمون اکای انور جان نصاله بله اکای نصاله دیگه شه بچا نصاله دیگه پارتو اکای جان رقم 22 نزد بو برای نصاله شد میریم ویگیش 4000 کادو میدن او شه پلنگو میریم پنج پا میریم بخدا پرنسس وقت خطیت میگیریم ما بود کارتاکش یک کارتا میذارم با فکر بعد میکنم چی سلوچای نه که بزنه که پرنسس بعد فکر بعد میکنم تمام بیا بخدو مردم بخدا فکر بعد نکنم در کار نیست میشه پلنگو میریم بخدو گرد پولش نیست همه ایچ نمیره بگیم نه چه باشه ایجاد میشه پلنگو اکای انور اکای میدونه که میکنه اکای پایمون خولیمون بریم کنی چای رقم چند نشون بود 7 نشون دو خطی رقم 4 7 22 کار اول بعد 4 کار میمونه رقم 1 تمام میگیریم ما پا میکنیم اکای پوپلیو خیلی دابوز نیستی دا پرنسس هم میگیریمش پرنسس رکت کرد تمام رکت کرد پرنسس راست کس بزنه اوش شوا 4500 اوش شاشه پلنگو بریم پرنسس رقمی انا 5 1 2 3 4 5 6 7 بریم شه پلنگو اکای انور پولش اومد اومش اکای انور جون اکای رقمی 3 اکای علی جون سا دیگه رقم که شه بچا میرین دارشی اکای بلای رقم 1 6 اکای بلای جون 3 سال دیگه رقم که شه بچا میرین پرنسس رقم میکنی میرین اکای بلای جون پول دوم اکای جون پول دوم اکای جون 500 رو کنه پول دوم میمونه تا 200 رو دیگه میرین پرنسس اجداد میکنه اکای علی جون بس دیگه خیلی پتا میشه پلنگو 5400 آشا کدو میزنه پرنسس رقم میکنی 5400 آشا تمام توگره شه پلنگو میریم پرنسس رقم بزرگ کنیم
Au şeroy dar gılar da o ta kadim prinsesa ezoş kişaş ta kadim. Dar şey palango o şava. Akajono hama damjen akajono. Şey palango au megin. Akajon damjen şeroy na. Akajono damjen şey palango. Prinsesa kişaş pa. Au megin. Şey palango prinsesa pada narat kişaş di. Ha. İbret daşka. Neye baktı? Ne hayratına dışarı bakma bu sefer sen tına giri. Vereş. Ha. Maxduma megirim şa. Ne tüks maxduma megirim şako. Ne mana megirim ma boz ma hukma bozinga ma kartakaş ma megirim. Dev ne kartay suluçan dev ne jaka puşadrat. Davay. Kumşa. Şey palango. Bir padanara da megireşa. Rakam panca hiç kana megire kajono rakam panca. Akajono rakam panca hiç kana megire şey palango. Ya devune mege desadro part oktu may partu na şey kali. Verin. Vere şeroy na. Hiç kana gira akajono. Roziye kami pancanak şoda kartora bukşon. Şer palango. Pap giren oxi. Ne ma bozina mekan pata. Oh tamam. Akay bilen mega ho şey palango. Hem panca xiyoken da bozi neist. Tamam vay bozi neist. Oh kafo. Merin. Akay bu kitro var. Akay Alican Rozi. Akay Alican. Akay Anvar. Akay Alican Akay Anvar Roziye şey palango pancanak şoda bozi devam etun. Ako cevap isen akajon akay Anvar akay Alican bekşoş. Akay Amican. Panca namekşoymuş ha. Ako cevap değil. Ne bozum okunu par. Kafam. Tamam kafam guftiyan vereyim. Rakım ay rakam hafta rakam yak vermiş parango. Rakam yak. Akay Alican katı akay billahi roziya se karta. Bigir. Mere rakami yak. Rakam yak şey parango 20. Rakam de akay Anvar. Rakam de 22. Rakam ise rakam ise 11. Rakam 4. Rakam 4 20. Rakam 6. Rakam 6 10. Rakam 7. Rakam 7 12. Ay 5 لعنتی چند بود 20. اکادون bu rakam 2 şamege ve rakam 3. Hadanlara doki هم بگیرید برین او شاشه فرانگو اکای انواجو شه بچه او شچوا و انا باز کی کارت خیلی همون کارت رو ما گرفتم تمام اکا جون اکای همونجا همون کارت رو دخل دادیم برین ما همینجا وقتی کپونده اکا همونجا دام ندادیم اومدید دام میزدیم شه بچه ای اکام دا تقیی اکام دا تقیی تو خوری پیخر میگو چی میگه هیچ گپ درک گم شا رقم دوزه رقم سمه اکه انواجه اوش شاشه بچه ها دو خالی می دو
نه اکای او بافتین دو خولیای بله شیر پالانگو اکای انوار اکای میدونم بتون دو خولیای همین خلاص تموم بوشا میگوی نشد همین خلاص درمون شد نمیشه ها تمام بریم اکای علی جون همین آدمایی که دو رقم درو آوردن اکای بلای نیمه اکای گفت ما روزیم همین اکای گفت ما روزیم یگان اونجوری باش نیست خش پریستای که همین اکای 5 همون بود نزد تمام اکای جون یگان خطوبی نشد دیگه بریم اکای انوار جون تو روزی اوکن تمام بریم اکای علی اکای 3 و 4 اکای جون پافتور اکای علی جون بریم دالشی اکای بلای رقم یک شاش همین اکا او میشه بریم دالشی ای بچه آدمایی که پول خوب کنن بخدا پریتین زدن دارن بریم اکای علی جون 400 دیگه اونا اکای اکای بلای اکای بلای جون او اد میشه بچه بریم دالشی بریم اکای انوار رقم 2 4400 دیگه اونا اکا جون بریم دالشی اکای پوپوری رقم 5 اکا 100 دیگه اونا بریم دالشی اکای امین جون ظهور شه بچه رقم 7 اکا جون 100 او دیگه اونا بریم دالشی اکا اوی بودی پرایمش همیای اگه اون چی جوی نداره اگر اکا جون چرا بگیم تکرار ولی جون بریم رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 20 اکاجونو 22 اکای بادرو مرحمت سدی برای پرنسس هم 21 تا اما چه نوشگی اینجا هم چی پرابلم هست از چیز هست بریم اکای بادرو میرسی اکاجونو هول میرسی شه باشه خیلی برو مدار رفتم دی بریم ای بخدو کودی من اکای بیلند دمی برای دو رقم دور برام دادن صدر بلا بافکیرم اکای یک پرتنز نکم بخدو اکای علی درو هیچ نگو همین اکا گفتن که موروزی کارتر نکشو شه بچه ما کشودم اکای انوار روزی بود یگون چیه یک خیلی میگه پرتنز اکای علی امین جو شه بچه ها اکا تو پرستال شه پلان که میره خم بود نزدی تموم میره شه پلانگو اکا جو بالاش رقمی انا شش رقمی 5 رقمی 7 اکای بیلانجو یک شش درو اکای بیلانجو رکت میکنه شه بچه ها رکت میکنه اکای انوار رقم درو واردای میریم اکای امین اکای علی جون شیرپالان رقم 3 و 4 درو واردای بریم دالشی شیرپالانگو تمام همه درو ماد 1800 ویگرش اکای جونو اکای علی جون 200 دیگه خیلی بچه رکت میکنه ای پرستان تاگی بریم شاششون دو اپان شون اشاش بریم او میگن شیروی نه او میگن نه کنون پالانگو هر پرستی کپورا کور میکنی شما باری بوجه تا جمع میکنی پردن حالتی بره شیروی نه او شانگه پالانگو او شوا این نه کنبینو انا گلباغ گباغ انا دیلداغ بداغ او شوی پالانگو کدام از 1800 رو شوا گلا دا او تا کردیم که فون تا کردیم اکای انا علی جون من پول شما پالانگو بریم 5 نشون داشته بچه رقم 6 بریم ای دیوانه در یه رقم نباشه چه خیلی باز میکنی بریم اکای بلاین شیر بچه
او رکعتی ما رکعت میکشه بچه‌ها. بریم درسی. اکای علی جون رقم 3 و 4 اکای 600 رکعت 400 دیگه نمونه چه falan. بریم. اکای انوار 4400 4100 دیگه نمونه اکای جون. بریم درسی. اکای بیلاین şey falan yok ki bu şey. Akay bilancon 600 روی کرد اکای ما 600 روی کرد اکای جون میمونه تا o. بریم درسی. اومد اکای بیلاncon اومد پولت. من کدو میزنم 1800 رو بلوش و گل داو تا کردیم کافون ساکن شرینا. او مگه رقم 6 شکلات رقم 6 100 رقم 7 22 رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 5 خوک کنم 22 اکوی وادرو مرحبا اکای وادرو دا اکای امانای اکای والی جون بریم şey parangol var رقم 7 رقم 3 7 نشون داد یک بریم اکای انوار رقم 2 مگا اینا میره şey parangol 6 5 اکوی وادرو 4 1 2 اکای بیلاین 1 6 مگا یا کمی زایو بوز میرفتم بریم خدای اکای جون میره şey parangol رقم 3 و 4 5 خالی مونده رقم 4 5 خالی şey parangol 4 5 tamam şey parangol رقم 4 5 خالی مون شروع نه رقم 4 5 دواره نسلا خالی مون گاگون قطعه رقم بگیر şey parangol 4 5 دواره خالی مون 4 5 مون دواره خالی مونده شروع نه فخری نمیگه نه فخری روز نیست اومده برا بریم او میگیم دینا فخری پولی اکای انوار میگه چورم بگی اکای انوار چورم دادم رقم 5 خالی مون داگون کسان دو رقم 5 بگیر بیش 5400 کشه بچو بیش 5400 کنیم میره شروع نه میره پرانگو انا گلباز بابو رقم 7 نشون رقم 1 میریم 2 میریم 3 میریم 4 میریم 5 خالی 6 تا یک دو سه میره پرانگو اکای انوار دو رقم درواری شه بچا 2 4 4100 دو شکجون 4100 minus 1800 2300 بمون اکجون 2300 یا بولگا 4300 4100 2300 بمون اکای بیلاین 200 دیگه بمون اکجون میریم دانشی چورینیم هزار او شوا ای اکای انوارجون اسپی نکشه کشی نمیشه با نایسه اکجون کشی نمیشه با نایسه شه پرانگو میو جون تنگار همه ایسا نکشیم که از بخدو بول کپ چار میشه شه پرانگو 5 خولیای شروع نه 5 خولیای میریم ve akan vajon uspena kanım uzman aysan bakaşın gap çar bir sonuçta şey falan gap çar bir sonuçta benim dar şişerina kafon rakam yak me kafonu rakam yak au mege şey falan go şu rakam yak şey falan go da rakam 2 rakam 2 11 rakam 3 rakam 3 11 rakam 4 rakam 4 11 rakam 5 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 12
شیرپلنگا بو رقمی 7 10 11 11 11 11 12 او شامگه اکایی رقم 3 نه کارتون می شیرپلنگا رقم 6 رقم 1 اکای امیجان ظهور شه بچه اوش چاوا اینا اوش چاوا او میگه می شیرنا او میگه شیرنا او میگه ها وقتا شما ده او شامگه رقم 7 زد رقم 1 بریم اکای انصاری اکای بیروت جانی من در تبمر اکای در کنت خارج بیروت استغفرالله بچه چاکر سوزی خوبی روش کن اکای امی جان چانسم شا روش کن چانسم شا اکای علی جان 200 دیگر نمونه اکای بیلاین او میشیم اکای انوار 2200 دیگر نمونه بریم اکای پوپری او نمونه اکای امی جان رقم 7 چانسم شا روش کن چاکر کرو چیکار شه بچه اکای امی جان چانسم شا روش کن 5400 نمونه 5300 دیگر بریم رقم 1 او شامگه میشه رقم 1 10 رقم 2 او 3 تا بوچ خلیف او شوا رقم 1 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 بسیار اکا بو رقم 2 اکا اول او شوا تا شه بچا 200 رو پداکات رو بتونید بین 800 رو باشه او میگیم همشا پاس بکنی اکا امی جون اکا امی جون پاس بکنی نه من پاس دارم داری کامنتر ما بشینی اوکی اکا امی جون پاس بکنی بچه همشا میگوی 5300 دیگر نون خود طرف کن او بودی گرم بس اکای بیلنجان شه بچه خشم اکا جان ورد بینم زنده باشه به ها جنگی دی وقتو به ها تا آخه اکا امی جان هو نه نفهمیم شه بچه 300 اومد هو اکای امی جان شب 5300 دور ای 5200 دور 4300 دوری چند سو تاریخ کنم 5000 4300 دوری رقمش خوری بود نمیگه تا اینجا خطا کاری اون شما را بله شروع نار بوزی هم منو بکنید او جوابی رو بکنید او میگه شروع نار اکا همینجا در اینجا میگه 5000 تا 5000 4000 میریم شیر پلنگو که تمام ادیه گپ سر میکنه رقم 2 زار رقم 3 میریم اکای ولی جان همینجا در اکای ولی جان اکای ولی میریم اکای علی جان او میمونه اکای بیلاین نیستن پرنسس رقم 6 هم ترک تک پرنسس رقم 6 اکتا اکای اول جان 2200 2900 دیگر نمونه خجونی ما اکای پوپری 200 دیگر نمونه اکای امیجان 4300 همه شد ولی 4000 نه 4300 4300 بو کارتا من 4200 به من مکزم زد اکای ولی جان رقم یک همه گیری اکای امیجان سلام علیکم شه بچه صدا خیر مبارک بودید میکنید اول با برد شیر بچه کمی تو همین گلاو نه تاولی باشی آخه اکا ما هموی موقع اکا جمع خودم زنگ زیستم آخه یه رقم خولی بود یه رقم خولی بود 4500
آخه من گفتم 4,500 اوکی 4,500 همه بود یک کارت نبود بازی درو وارد 4,400 ایدو بدون 4,300 میمونه اکای امینجون آبدی کارت دوباره زد 4,500 همه خیلی هست کجون یا رقم خالی بوده برا کجون میگم یا رقم خالی چه تو 5 میزنی اگر همش پر باشه 5 نمیشه 5,400 میشه رقم 5 من خالی بود Obin, çakının çansın ta pardon da bozu çansın ta bunu şey bacha. Çor çay pardon se sadr butani hoz khod tamam se sad digan naشه bacha. خب میری اکای ولی جون کدام رقم میگیری رقم یک شاش اکای ولی جون کدام رقم میگیری اکالیون اوچات هم دختر رقم جون خلاص شو اکای ولی جون کدام رقم میگیری اکای ولی جون وی بود اکای ولی جون وی بود شه bacha. اگر من اگر انور جون بهم یک خدا اون دختر بتگی بوال گوش واینا اونا میخوام بتمش برا بخوام با ازو بچه‌ها بازی کردن بگیریم اکای ولی جون فیلم اکای روی کنی بوال کنه شیپانگو اکای همینجا 4,000 تا روی کنه شیپان برا 4,000 بگیش 300 گرم اکای ولی جون کجا اکای جون ای بچه بوزا کشن شیپان نستای اکای انور رقم یک همه تمود تو اکای ولی یک ساعت شفاف اکای انور میام تا شه بچه انا بریم اکای ولی جون او پرنسس حرکت میکنه اکای انور جون 2,900 شکرین دو رقم تا 2,700 گرم نشه بچه ای رقم زد اختویز 2,900 داشتی یا رقم تمامونم انا 2,800 نشه بچه بریم اکای پاپ 200 میمونه اکای علی جون 300 دیگر میمونه اوکی بریم پرنسس حرکت کنیم پرنسس در جای پرنسس ها اکای چارو چاریخ شون شه بچه او رقم 6 دادم تا راکت اوکی راکت ای با خدا همه کو جواب نمیتونم پول روی میگن اول بگین که همین رقم ذهن کنگی مخی زینده باشه کم جو شش زمان بیا همین شش ایت تو پرنسس حرکت میکنه پرنسس حرکت اگر رقم میتونه رقم 6 اکای ولی جون برسه دیگه چی میگی او داورا بزرگ پول تو نمیدم دوشنبه سیده روی کن بره شلو نار رقم 3 او 32 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 پالانگو 20 رقم 1 10 رقم 2 11 اكو بو رقم 3 اوشان میگه با 32 زده من رقم 4 او میگه شیرو نگلا دا او تا کنه کپون از تا کنه شیرو نه هر جا کی سفر داری قربان سرت گردم ای نه کنوشه پرانگو دیدم کد من پولت بیا که
Значит, пул дара ҳай, рақами 3, рақами 4 мерем. Пулит ба худо намода принцесса. Боботи ҳам бовар накунӣ, ман скрин кунам. Чатон орид кунам. Инҷа авналӣ чӣ кардам телефона кунак мебия. Берем. Акай Али 400 дигар мешавад бача. Акай Валиҷон оо мешавад. Акай Анвар 2600 дигар мемона. Акай Попули 100 рубл дигар мемона. Акай Аминҷон Зуҳуров 200 рубл дигар мешавад бача. Берем. Дидум суратан шед дихтарҷон дидум. Мерем рақами 4. Да, мегӯ пулот намода рақами 5. 20. рақами 6 ин хело ка бузиш мекабад. рақами 6. 12 дихта ба даст бигир. рақами 7. 11. рақами 1. 21. рақами 2. 10. рақами 3. хайм хиёл то боз каси. 11. акаҷоно бур рақами киши 21. рақами ака анварай. 11. 20. 20. 11. акаҷоно бур рақами ака анварҷо ошу чаша бача мемай рақами. акай Валиҷон Фахторӣ. бахтиё пул намода принцесса. адихта қасам хӯрсам, қасам хӯра гирижа шидум. шебача карта ба номи ҷовидон мебошад бача чари. акай чари чапи ба номи ҷовидон мебошад фалан. тамом. гарс акай ҷо рақами шо пас кард. метем рақами шо да принцесса. боқи паданала рақами шо да принцесса метем. апай принцесса. пулит намода ба худо. мерем. гарс акай ҷо рақами шо пас кард. рақами 1 за рақами 2 мерем. акай Алиҷон 300 дигар меа чора пас кардӣ бача. акай Валиҷон ракета. акай Анвар дар рақам мизад 2800 3000 дигар мемонад. анаҳа. акай Поп. акаҷон ма оо мешавем. акай Поп акай чори. акай Аминҷон рақами 7 100 дигар мемонад. берем. акай чори уна диди ку ба худо. охай намода чӣ халиш кунам охи адихта. биги душанбе сида занза бугам 27 сомон рӯй кардам дар пул дамо рафта. наимада охи хай занг зад окей пас чимо пулимон нарафт. акай чари рақами 4 мегири акаҷон. акай чари чап. акай чари амҷад акай чари. неоли ба акай нозимиҷо аку пул партово. худут меиси як меги. истодан аку акай нозими бурмадан да акони таше бача. ман навбои тихта бурхондам гуфтум нозими да амҷад набуди. хонда. акай чари. акай нозими ту пул та наомадам. охай диди акаҷон. ҳамон то пул та партам акаҷон. бо ранг динага наша биги сиразм систа бача. окей. акай чари рақами 4 ахир 300 дигар мемонад. берем. рақами 2 шепаланго. рақами 2 20. рақами 3 20. рақами 4 21. рақами 5 21. рақами 6 12. рақами 7 10. рақами 1 шепаланго хоки хинак 20. акаҷоно шепаланго 21. 12 мегирем. ино мегирем. акои варадро марҳамат вара медорем. 6 ошава чӣ 6 ошава? 6 чанд буд шо ошава кисем. мере шерой на. ава 1 12. вараш шепаланго вараш мерем. аҷосе тамом. акои варадро марҳамат вара медорем. шепаланго. акай Валиҷон ҳамҷода хид акаҷон шепаланго. вараш шерона рақами ана 3 рақами 5. рақами 4 рақами 5. акай Анвар рақами 1 2. акай Алиҷон рақами 3 dur оварда. гап нест ҷок.
Akay Alijon raqami 3 بریم Aminjon zur hafta 3 چرا گیرتگیان Akay Aminjon بلند می 6 کم رو که همه تبریک هست ها بچه همون خیمه که اوز هفت شش داکه Alijon بریم Akay 6 بله Akay Aminjon 7 6 ayakıdır بریم Akayjonda o raket هم بکنیم şey palangı ki pul doğru şansı doğru ana Akay Aminjon خیلی صدر رو بولدار اکجا 500 رو بگه رکتا میکنیم بریم چور ایتی نبود دروغ نگو چوری بود بریم پول تو نمیده من چقدر کارتا میکنم دختر جون پول تو نمیده بریم دو ساعت روی که ساعت دیگر مرکب برای جون اضافه او بودیم کارتا آوردم ساعت دیگر وارد در کارتا دادم راه بریم بریم اکای برای جون کارتا دادم داورا گرم توگری ana ey دخترجان نه وکک پول تو 5 31 آمد 200 رو بود پولینچه 200 رو بود آمد دخترجان بیسو کارتا دو تاکی رقمی یک رفته بدین 4 و 5 برای کرد 4 برای کرد با 5 بریم ay minutlar نه گذاشت لگم نه گذاشت باخت قسم و سکریپت روی کس از شخصی 5 سیاه دست اکای انوارجون شی پران 3002 شکجون میمونه انا 2400 دیگر بریم اکای علی رقم 3 اکجون او میشیم اکای امین 76 اکای امین جو رکتا میکنیم بله اکای بله جو 100 رو دیگر دور بگیم من خودش کردم از کارتاش بریم اکای امین جون ظهور و شیباچه میمونه تا اکجون ما که باشه 200 رو دیگر هر کس بزنه او شوا به پرینسیپا به رقم خودش میتونه دوست کنه شی پالانگو رقم 5 هم یکشون همین که بود به من بگم ببینیم که با خواهد کنیم یه ده بدم سیوز ختم موضوع بله بوزی وارا اکاجونو چایت تلفنم میکافونو شی پالانگو رقم 5 تموم رقم 5 شی پالانگو رقم 5 12 رقم 6 رقم 6 11 شی پالانگو رقم 7 10 رقم 1 20 رقم 2 اکای انوار 22 رقم 3 21 رقم 4 شی پالانگو خوکی خنک اکادیما بو رقم 2 اکای انوار او شایگاه 1800 روبل زاد میرین شی پالانگو دالشی بولشی پراوینا رقم 3 او میگه شیروی نار او شار دو دا او شار شی پالانگو دو دا او شار اکای انوار دا تمام اکای رجا پافتور شی بچه رکتا میکنیم میرین دالشی ای نار تو میدونو ای او میگه شی پالانگو Sorry, buono me, onaru. Shash, man. Shash toyi dora she palago, shash toyi dora. Akajonoy ma. Shash toyi dora she palago.
Dızlar akşam sen vereyim. Ne to akdı söylemiş akay valicanım ha. Akacanım ne? Akacanım ne? Vereyim. Akay alican akay tabii ki şey bacha. Akay anvardı adı çorsa adı şey bacha. Memnunta adı çorsa pülüsü hazır işte. Çor hazır dusa çor hazır memnuna. Vereyim. Akay popuri. Raketa akay popuri. Akay alican sad diğer memnuna. Akay çar disadr diğer memnuna. Vereyim darşi. Tamam partam şey başlama icraat etmek için arkadaşlar. Tu vafi pejrat yani. Akay alican dusa diğer memnuna akademima. Vereyim. Akay popuri raketa kalama şey yapacağım. Bin tu vakti man roy mekan apil temek zaman badı buzda devam ediyor. Bana bir vakit. Au kafos benim ha. Akay popurijon. Ziberi 5 tagani. Pas dekin akajon az benim adı metin taraf şey bacha. İlk hazır bula ki matra roy kalın şey bacha. Çi ba duru amegu. Amin khali ki boşa zayıf koşu zayıf. Prinsesa damjai. Prinsesa. Madaf akama nav da amin dakhda gala puru tagim. Prinsesa damjai. Oy به من دختر که جواب شما تو مکان اوزیم به چهار پول رو که یک ساعت نمیاد پلیسی تا دنیا بر پدرت نگرد بکنم گلایی akay populi با چه دروغ میگی بریم میگی akay populi دو ساعت دیگه میمونه بریم رقم سه رقم چند تا رقم دو زدم رقم سه 11 شفرانگو رقم 4 10 رقم 5 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 اکا bu رقم 2 o şabagi bu رقم 3 vereyim. Akay ama o şabagi var. Au megan şöyle ya. زنده باشین شفاهنگو زنده باشین هم بسته شو اومده گلن تا اوت ها کردن کفون سر کردن رقم دوزن رقم سمره انا گلباغ با باغ انا دلداغ با داغ انا یارم با سفر انا یارم با سراغ تا اونه این دوستان را گم مکره اکای علی جون او اکای ولی جون اکای ولی جون همیشه ده اکای ولی جون میریم اکای انور 4400 دیگه اونا اکای امین جون ظهور او اکای 400 روبل دیگه اونا اکای ولی جون همینجا دایی اکای جون 400 روی کدی اکای علی جون 400 روی کدی و 600 روی کدی اخیرون بو اخیرون اکای چند روی کدی 400 روی کدی چه 600 اونا دیدی 400 اخیر اکای علی جون بله خیلی یه رقم داریم بله اکجان بخشیجاتی دوستان اونا اکا علی جون با من تا دو رقمی سوکنم اخدو پرنسسا برای گم شد پیرود میکنن زنگ میزنن تلفن تنها من اوچه تا دود مرا دختر لمی رقم شش میتون تا اکای ولی جون نیست شیپلانگو اکا جون پرنسسا رقم شش میتون تا همینجا پرنسسا رقم شش اخدو بریم پرنسسا رقم 6 200 تا 200 روبل گل نمونه بریم اکای ولی جون چوش ما همین خلیش تو نموت تو کارتو تو تو اوز پول میگو پارت اوز انا میتین وقت کارتو تو تو پول اوز من میبروله شی پلانگو
باش افرا پیش که پلانگو افرا پیش که اکاجونو اوکی اکاجونو اکا اماجون این نیون شویا سوال میگیری که وقتی خو نمیگن وقتی رقم شده اگه تو خیال میکنه که مو پول به پول میکنه فلوکی گه خنسا پرنسس رقم 6 اخیر نمره 100 رو دیگه میریم هیچ میگه هوک شو اکای والی جون او اوش دیگه هم افراتونو پیش کنین شیر پلانگو افرا پیش کنین ای پرنسس پتران در همه پدر نه ای پاد همون اینترنت با کردیت گیری سگی تو رقم 6 حالتا بود رو بازی کنم میکشون شا رقم 6 حالتا 100 یاد نموده رقم 6 ولش پلانگو رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 اکو باشه مرحمت 300 روبلی برام دوش پلانگو اکو بادرو مرحمت برام ده رقم 6 ایو پرنسس ای اکای ولی ایتش خفا خطو کو کلا نشه چه پلانگو میری او بود دو فهم ناشی گو چسب دیگه ما بوک شده میری شی پلانگو باراش در برا رقم 5 رقم 6 اکوی بادرو مرحمت برام دوش پلانگو اکای علی جون اکای ولی جون بریم 5 اکای پوپوری اکای پوپوری از حال دیگهش موندگی بریم اکای امیجون زور 7 تا او اکای رقم مختار بگی اکای جون اکای امیجون رقم 7 نگه چرا میتونم تا بریم 4 نیوتا 7 اکای امیجون بریم دارشی اکای انوار رقم 1 2 بریم دارشی شیپالانگو رقم 3 اکای علی جون رقم 3 رو داره شیپالانگ اکای علی جون میریم شاش ایو دخترا اکا رقم 3 دوباره خوله اکای علی جون اکای ولی جون یک ساعت فعال کردم هوک شو گفت کردم پول نبود بریم پول نیست دوری اکا جون اکای علی جون بکشون توگری ای در اینجا دوری اکای علی جون رقم 3 اکای علی جون رقم 3 میشه پرانو کس بده او شما 1800 رو بود بریم اکای علی جون بوده بود رقم 3 را بلا افیوس ما پیش کشید اکای اولی جون او اوش دبودی او دو فهم او اوش دی فعال کردم نکرد روی نکردی minus 100 با یک گام نیست من روی کردی 100 موندگی بود کارتر نزد اکا فعال کردم نبودی افیل خفای اکا علی جون خطی خیلی کوک کردن شده سر یا اینترنت سوز کنه باشه اوزه طرف اوزه من دیر دست باشه میشه پلانگو او میگین هم رقم سوی دورا رقم 5 شده رقم 6 بریم اولی برای هیچ کنه باشه بچو برای هیچ کنه دادن قدم میگه 1800 رو باشه آشا میریم اکای علی جون او اوشی شه بچه اکای انوار 1 2 3800 دیگر مناکا جون اکای امین جون ظهورو او بودی چند پارسی 800 پارسی 200 دیگر مناکا جون ما میریم دارشی خیلی کس بدن او شما اما به اکای ولی جون او اوشتی گفتم رقصا که دیگه جواب نداد شه بچه رقصان تا دونم رفت شه پران
نمیدونم برای چی فی خفه شش پفتور او اکا او چه پفتورش میکشه بچه او بدی شه بچه او بریم شیر پالانگو پوپوری صد رولگا دورا بریم شیروی نه شیر پالانگو ای رقمی شش میکشون رقمی شش رقمی شش بسیار رقمی هفت بسیار رقمی یک 11 رقمی دو 20 رقمی سه 20 رقمی چهار 10 رقمی 5 21 شیر پالانگو 600 روبلی برا اکادون ما 600 روبلی برا میرین شیر پالانگو 600 روبلی برا بافکیم سه رقمش نمیدونم بره شیر نه 600 روبلی برا او میگه میره شیر پالانگو وارش رقمی 7 رقمی 5 رقمی 6 شیر پالانگو 600 روبلی برا او میگه میرین اکوی برا درو اگم کساس شیر پالانگو اکوی برا درو گپ تموم ایدگه گپ سر کنین شیر پالانگو اکوی برا درو نباشه باید هر سفر کشن او اکه اول رقم یک دو برین شیر پالانگو رقم سه و چون بافکیم خولی اکه سه گرم سکه علی جونجو شیر پالانگ زنده باشه کجون زنده باشی ندهش تو ایمون دوالی برین شیر پالانگو رقم سه و چون مخولی های شیروی نه در 600 رو رقم سه چون خولی مونده سای اکوی برادرو رقم سه چون خولی های بحری اکه بحرون رقم چون در 600 رو گیرون اکه بحرون رقم چون گیرون در 600 رو بیام آلا کسو اکه امیجان ظهورو رقم تنام دور اکه امیجان ظهورو یا گفتن کجا بسم تو اکه امیجان ظهورو رقم تنام دور رقم چون داورا اکه امیجان ظهورو رقم امیجان ظهور سه تمام اکه امیجان ظهورو رقم سه اکه بحری رقم چون اختر شه بچه اکه بحری جون اکه بحرون رقم چون اختر اکه امیجان ظهورو شانس دوری 200 دلار کجا نیما 400 دیگه رکت میکنین برید دارشی او میگه شیره نه او میگه این نه تون شیر پالانگو کاس بزن او شوا 3600 رو او میگه شیره نه او میگه هم اکساب شون شیر پالانگو سه تخمش میکنه شیره نه بریم شیر پالانگو وارا نشون دو رقمی 6 شد 6 نشون دو رقمی 7 میریم او میگه بره شیر پالانگو انا اکای بحرم پولش اومد اکای بحرم جون اکای بحرم تا کجا نشوجی تمام اوش دا کجا میریم اکای امینجون ظهورو پنج شد ای بره جون تگارو کی میگه پنج شد شش نشون دو شش اکای امینجون ظهور پول دو کجا اوش دیم اکای انوار جون 3600 دو کجا انا میموتا 3800 مینوس 3800 مینوس 1200 2600 میمونه جون 2600 میمونه بریم 1 2 3 4 5 6 7 کسی بزنه شیر پالانگو او شواشا 3600 یا بار دیگه اکه همینجا ظهور او شدیم اکه بحرون او شدیم اکه انوارجون 2600 گرد میمونه شیر پالانگو ویگش 3600 او شاین کده میزنه او میگه میری شیروی نار شیر پالانگو تایورین شیروی نار تایورین شیروی نار او میگه شیر پالانگو گپ تمام ای دیگه گپ سر نکنیم
Акаҷонро як кафо мекунем мекафонум. Шерпалангро як кафо мекунем мекафонум. Акаи Баҳромҷон, ҳамҷадай акаи Баҳром, акаи Баҳром. Ҷинси латиф ҳамҷадай духтарак. Нозим кафо. Акаи Нозим ҳозир акаи як мин бери ҷонтагардум, акаи Нозимҷон. Баҳром ҳо. Акаи Баҳром ҳамҷадай будай. Акаи Анвар ҳо, принсесса дар ҳамҷа будай. Мекафонум шерпаланго. Рақами 7. Рақами 7 шерпаланго. 21. Рақами 1. Ау! 32. Рақами 2. 20. Рақами 3. 21. Рақами 4. 11. Рақами 5. 11. Рақами 6. Хоки кунӣ. Ако бу рақами 1. Акаи Анвар 3600 ро оши шерпаланг. Берем рақами 2. Ау мегӯяд шерои наг. Ошам мегӯем. Нард ҳомина. Баҳром 4. Акаи Баҳромҷон рақами 3 холиай. Акаи Баҳромҷон рақами 3 бутута. Акаи Бобоҷон аки дута. Акаи Бобоҷон мерси шермачак киҷо бумади рафти очак набуди. Акаи Баҳром рақами 3 ра метунуд. Тамом. Акаҷоно озмане ки 10 минута перерив мекунем мемиём. Шерпаланго 10 минута перерив. Рақами 1 зад рақами 2 мерем. Як да акаи Анвар шерпаланго. Мерем. Мерам рақами 1 аз калами хонум ё баба азо қатон бозӣ мекунем. Мегам ки бар намоз нагӯ ки ман кор дорам, бар кор бигӯ ки ман намоз дорам. Як созанаи то мекунем мерам. Мерем шерпаланго. Акаи Анвар рақами 1-2. Акаи 2600 дошти. ҷамъи 3600. 6200 6000 мемояд карто 12 акаҷон. Мерем далчи. Акаи чандаи созӣ? Абача. Бале. Акаи Чари. Акаи Чари рақами 4 омеши 18 мекунем мебиём то омадан акаҷон. Мерем. Тамом акаи Анвар додагӣ таки дахта. Акаи Баҳодур рақами 3 ахта акаҷон ракета мекунӣ ба. Мерем. Акаи Аминҷон Зуҳуров рақами 7 метавонад акаҷон ракета мекунӣ ба. Мерем. 1 2 3 4 5 кадом кадом. Акаи Попурӣ рақами 5 оош дегем акаҷон. Анака оош дем то из. Мерем. Ҷинси латиф рақами 6 ахта омешем. Мерем. Шерпаланго ҳаматон бахшиш. Худо нигаҳбони ҳаматон. Ровна 6-10 ҳаминҷа миём давом метем. Акаҷон бихезан намоза мехонам, акаҷон чӣ мехелем миём. Акаи Боҳодурҷон 6-10 медоем рақами 3 ахта бозида давом метем шерпаланг.
شیرپلنگا هم وقتا خوش اومده پرنسس کفون کفون زاوق بعد داشتن بریم شیرپلنگا در اینجا هم وقتا شما شروع نه همیشه هیچ لطیم اکای بابا جان جان خوش اومد شیرپلنگ اکای بابا جان او میگه شروع نه ای بلا من تلفن دارم میره شیرپلنگو او اکای انواع خوش اومد شیرپلنگ اکای انواع هم وقتا خوش اومدیم میریم دانشی زوق صدا شیرپلنگو زوق هست شیرپلنگو زوق بریم من کشتگی بودم زوق نگیرم خانم زوق گیران نشه شیرپلنگو اکای بهادور همینجا اکای بهادور ای اکای سیو شده بودی قوتی آوا اکای همینجا ظهورو شیرپلنگ خود او اکادو لکتا میکنه شرینار خود اکادو لکتا میکنیم آخر دوای 600 روبل اکا رقم رو وردی اوی نه شیرپلنگ اکای همینجا ظهورو کو اگر لکتا نکنه بشه اوی لکتا بشه دوری نه تمام اکادو کار نباشی حلش میکنه شیرپلنگ پرابلم نیست به چه پوپاکه پوپولی زوق هست همین اودان فهمیده ست نمیفهمی 553 های اکا همینجا جان 400 دیگه دونه شیرپلنگ بریم رقمی سیف اکای برادر همینجا اکای برادر اکای برادر اکای انور در همینجا اکای پوپوری در همینجا یای زور نیست ایما اکای پوپوری یا برو ایسا برو یا برو ایسا برو چه باشه اکای جانو تمام اکای پوپوری اکای 5 در همینجا کارتا میبرم اومشی های میره شیرپلنگو اکای بهرام در همینجا بریم شیرپلنگو میرسیم اکای انور خیلی هزار دیگه اومده 5000 ترکیت کردم اکای بهرام همینجا اکای بهرام اکای بهرام اکای بهرام رقم 3 اختا کردم 200 دیگه دونه باشه بچا اکای رقم هاف اکای همینجا زور 400 دیگه دونه پوپوری او گیش لطیف او اکای چوری او میره شیرپلنگو او میگه میکفون رقمی چند تا بود خدا رقم 1 تا بود رقم 2 رقم 1 تا رقم 2 میره شیرپلنگو کارش کشیدم تا میره دیزا بود زاش رقم 3 میره راست شیرپلنگو رقم 3 20 واره از هم بدون رقم 4 22 رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 شیرپلنگو او میگیم رقم 1 12 رقم 2 او بوسی او شامگه رقم و رقم 3 اکای پوپوری جو رکت میکنیم شیرپلنگ اکای پوپوری رکت میکنیم میریم دانشی ای هم کسا شما شیروی نه گلا ده او تا کردیم کفون است تا کردیم شیرپلنگ هم کسا شیروی نه هم کسا شما نه اکای اول در جایی اکای چوری همین اکای چوری میره شیروی نه تمام اکای واجد در اختار کردیم کارتا داد پوپوری طرف میبینیم اکای پوپوری جو میبینیم او ملکا اکای اول 1200 1400 دیگه دونه
Акай чори дарҷаи акай Баҳодур сад дигар акай Баҳром сад дигар акай Баҳромҷон сад дигар мемона акай Амиҷон Зуҳуру 300 рубл дигар мемона акай Попурӣ ана 200 дигар мемона ҷинс кати оши шерпаланго акай Бобоҷон ҳамҷаде акай Бобоҷон акай Нозмӣ шерпаланго нестан акаҷоно акои ақамгӣ акаҷон меси асл ка позиция мекунем ки одамо нестан широи наф одамо нестан бозӣ намешехӣ ями хилабати пери яком мутаки месим подлиста мекунем охир 6 нафар тамошобин расоибу рақамо нестан шерпаланго тамошобин мақсади бисёр одам тамошо мекунад бозӣ намекунад шоҳин акай Шоҳин рақами 4 6 хӯрда рақам мега акай Шоҳинҷон акай Боҳодури охир дар ҷа бозита бурдесам деюм худ меравам биги акай Шоҳин 4 6 ахир акаҷон ракета мекунем акай Шоҳин 4 6 акай Шоҳин рақами 4 рақами 6 акаҷон ракета мекунем шерпалан ракета мекунем карта барном ка карта ба номи ҷовидон мебурад шерпалан карта ба номи ҷовидон акай ракета мекунем бозита самити шерпаланго ҳаматон бахшиш ҳамин хела якум бори бозӣ ки то як одамоя ҷамъ мекунем мерем шерои на боз бозимо меда бо чирад меистанд бо ҳам гапу чапи гиразбо ура вале ура бале шерпаланго ура мегем шерои на гила да ота кадем кафона сар кадем акай Шоҳинҷон резка ракета мекунем шерпалан бозида давом метем шерои на бозида давом метем акай Шоҳино акай Шоҳин 600 рубл 400 гашт мона омад ака 1 2 3 4 5 6 7 мерем шерои на гутай мерем шерпаланго ау мегем шерои на гила да ота кадем кафона сар кадем мерем рақами 3 рақами 3 рақами 3 20 шерпаланго рақами 4 рақами 4 22 рақами 5 рақами 5 11 рақами 6 20 рақами 7 20 рақами 1 хоки хунук рақами 2 шерпаланго хоки хунук акаҷоно шерпаланго бур рақами 4 ака ба бисад оша шерпаланго ма кадомиша хоки хунук мақсад 10 ду 10 20 барами вақт бисад дорем бо нагем ки мақсади нахонестай гап нест гап акай Попурҷон 5 лиш мекунем оли як мутак месем бозимон бо гал меша шерпаланго намо пеш ҳамин барои учрат бахтидор аз бор буд ана коли сис меша дига тамом ау мегем шерои на рақами 3 зад рақами 4 зад рақами 5 шерпаланго акай ошанга акай Шоҳина ау мегем шерпаланго ау мегем тоя даст дада карта мечаста бахтидор акай Анварҷони ма 1200 дигар мемона акай Шоҳин 800 дигар мемона ду карта дорӣ акай Баҳодур о мешавем акай Баҳром о мешавем акай Амиҷон Зуҳуров 200 дигар мемона
Акай попури сади дигар фуромӯш кард ки голи кашмака. ولی فراموش کردم گلی که شد جان. بله نه چند کشیدم. تمام گرم نیست. من نه 5 کشیدم. تور کشید. میلشه پلنگو. رقم 5 11 رقم 6 شیر پلنگو 22 او میگه شیر نه رقم 7 11 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 11 اکا بو رقم 6 بو اکا شوهین تابع نکنه میره رقم 7 او میگه شیر پلنگ او شیر نه او شکل شوا میرین شیر نه دارشی بولش میشه یان گلا داو تا کردیم کافون استاک شیر پلنگو میرین دارشی نکن گلی گابرس گلش نکنه شیر پلنگو گلش نکنه میرین زنده و شیر نه زنده وشین هر 5 شاید چی برو نه حوض میشه شیر پلنگو میگه دیر اویادو شیر اویاد شیر پلنگ دیر اویادو شیر اویاد میرین شیر نه نه پومنو هم اکساخ شدین اکه انوار 1000 دیگه شونا اکه شوهینا 1200 دیگه شونا اکه بهادورا اکه بهرام پافتوری اکه بهرام جون اکه بهرام جون پافتوری شپلان اکه بهرام اکه امینجون صدر دیگه شونا اکه پوپوریا او شونا بری اکه بهرام جون نمیگه اکه بهرام او اکه بهرام جون او شیشه بچا پافتورا کدوم ما میره شپلانگو خواهی میریم که اکه بهرام چی بگه رقمی 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 اکا بو رقم 6 شما ببر رقم 7 رخ با قوقا سودا شده میرشه پلنگو او میگیم ای نکنه شه پلنگو تموم او میگه بو شاشدان اکا او شما اکایی پوپولیجو رکت میکنیم شه پلنگ ای نکنه شه نه هم اکسا خون شه پلنگو برین شیر رقم 6 رقم 7 برین اکه انوار 800 گرد اونا اکه جان اکه شوهین 1600 گرد اونا اکه بهادور 200 گرد اونا اکه امینجان ظهورو او شدین اکه پوپوری 400 گرد اونا بره شیر رقمی 7 رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 اکادون بو رقم 1 او شاید اکا با 20 میره رقمی 2 او میگه شیر نگلند او تای کنی کفان تکریم اکا امینجان جان ظهور پیش پلنگی ما اکا جانی قند پراتی ما اکا جانی ما پافتوری پافتور اکا جانی ما رکت میکنه شه پلنگ رقم 1 رقم 2 میریم
نردیم و کم اینجا بگم باید از اوچت اگه تا این کارتا در اون کسی نمیتونم بریم هم اقصاق شما ده اکه انزار 1200 دیگه اونا اکه شوهین 1400 دیگه اونا اکه با حضور اومشین اکه همینجون اکه پوپولی 200 دیگه اونا اکه پوپولی خیلی دیگه تو دو کانسا بزنه دو پاتریا تمام دا کانسا اکه پوپولی ما بوتو میفخرین دا اکه همینجون پول دا واتساپ خود است اکه شوهین اکه همینجون شیماچه میموتا 200 روبل دیگه دا واتساپ خود است اکه تمام برشه پلنگو رقم 11 رقم دو بریم رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 آنها آها رقم 7 20 رقم 1 20 به من که با آن زدگی فیفش بکنیم سلام علیکم اکا جون اکای بارون جون یا بور 300 رو کارم خبر اکا جون نه بود 200 رو سه خود دست اکا کارتا نداره بود دو خود دیگه دستم نزد 5 خود کاری اکا 5 خود کارتا زده گیس اکا جون بله اکا جون صدیه 500 رو کردی اینه اونجا پنجم خود بوچ اکا او بوچ نه بو کارتا نزد اکا جون اوش دیگه اکا جون بله اکا جون شای پلنگو بو رقمی 4 باف کردم 20 خطی بو اکا پافتورش میکنه اکا جون خب اکا جون اکا اکا جون افیت کم پیش کردن خفون اون اکا جون ما برشه پلنگو 11 افیت کم میگم پیش خفون اون افیت کم پیش کشه بچا ببر اخر 5 او داگو کسبتوش براوا خب شای پلنگو رقم 4 6 3 خولیمون او میگه شروع نه رقم 4 6 خولیمون اکای شما این بنای چند پاس شوگی تمام پاس شوگی تا 4 5 3 خولیمون شای پلنگو 4 پاس گاز اکای بهرون جون گام میشه بچا همینجا زور رقم شوگی او اکای بویمنوت شما شای پلنگ میریم چورا دا پوپولی داد اکای همینجا اونجا چورا دا اکای پوپولی داد میره شای پلنگو سه خولیمون سه 5 بریم اکای بویمون 5 گفتای تمام اکای بویمون 5 اخیر شه بچا بریم رفت خداوند تو داوج باجه بکنیم اکای انزار رقم 1 2 اکای هزار دیگه اونا بریم دارچی اکای شوهین برو ما 1400 2000 دور اکای شوهین جو کارتا زاد بریم اکای برادر برو ما اکای همینجا ظهورو اکای همینجا 7 3 اکای اخیر او دو رقم گیرت اکای ما بریم اکای پوپوری رقم 4 اختر اکای ما تا انا 100 روبل دیگه بریم دارچی اکای بویمرو شای پلنگ شما در اکای رقم 5 اختر میکنیم بریم دارچی 1 2 3 4 5 6 رقمی
6 холи монду. Шерпаланго 4 та 5 пас. Бале бале. Шерпаланго. Акай боимро 200 дигар номуна. Академо рақами 6 холи монд. Шерона рақами 6 холи монд. Чой хе холиши боди бара. Боди перери файхи. Мерим. Шерпаланго рақами 6 холи ай. Мерим шерона. Акай боимро номагай 4 та рақами 5 мерим. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 31. Рақами 1 10. Рақами 2 20. Рақами 3 22. Рақами 4 21. Акадо бу рақами 7 ака ошамагер мерем. Рақами 1. Шерпаланго рақами 6 холи дорем шерона. Рақами 6 холи дорем. Акой рақамги марҳамат бекем рақамагер шерона. Акой рақамги марҳамат бекем. Акадоно шерпаланго рақами 6 холи дорем. نه چوی نخوردم اخجام حافظه رقم یک مریم ایمان نیو یا کم بیوی جون تگر مکه شما نمیده شید کنم مریم کل یکی همین پارتویم شیپالانگو رقم 6 خولی داریم اخجانو من بعدی پری بودم نیست بشه زیک میشم اکن انداجون 800 دیگر اخجان ما اکن امیجون ظهور 400 دیگر اونا دو کارت داری اکن پوپری آشیدیم اکن بویمرو شده 100 دیگر اونا دیم خودو نیرم من پلاکه پارتومو شیپالانگو خوزگام نیست اکن شوین 2000 روی کدوم میره شیپالانگو اکن امیجون خیلی مونده بگی تمام اکن امیجون رقم 26 رقم امیجون 300 دیگر اونا شیپالانگو رقمگی باشه رقم مثل شیپالانگو یک پذیل ترک نمیشه شیپالانگو رقم یا او سه تابوچ خلیف اوشا رقم 2 10 رقم 3 خب فویده دیگه 20 رقم 4 10 رقم 5 31 رقم 6 22 رقم 7 شیپالانگو 20 بکشیم شیپالانگو بولگو رقم 1 اوشا مگه با سه تابوچ خلیف داد اکالیوم 200 دیگه پداخل رقم انجام اون مگه شروع نگلا دا او تا کنی که فوتوخوان تا کنی شیپالانگو ای در تومیدون شورسا رفت باید همین روی کنه باشیم میوی اکجام رویش که خودش دویده دویا آمد اکای شوی جو پل آمد شکر شوی بوی پل آمد میره دال شید شیپالانگو رقمگیر یکم کس رقمگیر باشه رقم خولی های آمد اکای شوی جو پل دوما شیر باشه پل دوما بریم اکای اندار انا 1800 باشه 800 دیگه گوزدی 1600 1400 دیگه نمونه کجون اکای همینجون او بشیم اکای پوپوری 300 دیگه نمونه اکای بویموجون او بشیم میره شیپالانگو او میگم رقمی دو میکشیم رقم 2 21 اما رقم 2 رفت ساشه باشه یا عرصه کشیدم ve правильно şey başı правильно رقم 3 شوکه رقم 3 21
رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 خاک خنک رقم 1 شیرپلنگو 22 اکرا بو رقم بو اکر اول اوشمگی شیرپلنگ رقم دو بریم او میگه شیرای نار او میگیم این نار تون شیرپلنگو او میگیم odamı paftor میگه پافتور شیرپلنگو رقم خولی اکادمی میگه odamı رقم تون odamı سه رقمی دوران شیرپلنگو odamı سه رقمی دوران میگه شیرای نار او میگه شیرپلنگو میگه زنده باشی شیرای نار زنده باشین همه قصه خوشون شیرپلنگو همه قصه خوشون ده هفت دو پاس شش میگه هفت دو هفت سه پاس اکر اینجا هفت سه پاس دنی رقمی 11 و رقم دو بریم بریم اکایی انور 1800 نمونه اکای امیجون هفت سه پاس کدای شیرپلنگا هفت سه خولی داریم اکای پوپوری 200 دیگر نمونه اکای بو امرود نمونه تکاجون ما 200 دیگر اکای امیجون اجداد میکنه شیرپلنگا یا پدری سمک نمیشه اکای یک امتحان میشه پدری سمک این که بودیم اون سلسل میروا بارا مارا شما هیچ کنم دویا میره شروع نه او میگیم اکای امیجون پول داماد شیرپلنگا دو رقم خولی داره اکای یک امتحان میشه هیچ کنم بوده ایشوی اکادیما هفت سه مخوله شیرپلنگو هفت سه مخوله اکای امیجون پول داماد اکای یک امتحان میشه تلکا پدری سمک نم برای کی خیلی میشه اکای بویمون تو 5 سه نه اکای بویمون 5 سه دون تشه بشه این نار تون بینون گلا داو تا کنیم اکادیما یک امتحان میشه پدری سشه بود که اکادیما پدری سشه بود میریم دیگه به دوانیموش اکای بویمون هفت سه 5 سه اکای بویمون 5 اکای بویمون بود سه گیر سای هفت سه گیر سای میره شیرپلنگو خواهیم اوکی وقت نیست که بعد پدری سشه کنیم که اون جامعشان دیگه با بزرگ یابیت نمیشه میره شیرپلنگو اکای بویمون 35 گیر سای اکای امیجون رقم 6 اخته هفت سه پاس کردی شیرپلنگو رقم 7 مخولیمون اکادیما رقم 7 مخولی خواهیم میرین شیرای نار میرین درس رقم 11 بده رقم 2 هفت خومگیر میرین رقم 2 اکای سوش بیو رقم بتون رقم 2 20 رقم 3 20
رقم 4 20. رقم 5 21. رقم 6 11. رقم 7 22. رقم 1 شیپارانگو 20. Arkadaşıma bu rakamı haf. O şava xınamı. Mən şeparango rakam yak. Avu megim. Kim megan rakam hiç yapmamışlar. Mən şerena avu megim şeparango avu megim. Akay şoğuş. پنج اکر بویمرود قبل اکر بویمرود و قطعی میمده ایفی گندن من ها پیریف کردم نیم ساعتا o دارم بودم جا خسام وقتی میمودم و زوره و چه داشتن اگه نی بریم شاش اکر میلیون شاش اکر میلیون نشه بچه شاش اکر میلیون ها بریم اکر پوپور اکر پنج دیم فکر قبلیست بله شیپارانگو رقمی هفت رقمی یک میریم رقمی هفت به سوی بود خیلی میگیتان تو سیبا چون اوشون میشه بریم شیرین دانشی پورشی میشی بریم اکای امین جون اکای انور جون 1600 گرد اونا اکای امین جون رقمی 6 اکای چند سوی گرد بریم اکای امین جون 300 گرد اونا شه بچه ها بریم اکای پوپوری رقمی 4-5 گرفتن اکای جونو میمونه ساکن او شیپارانگو 3-5-7 خولیای شروع در 3-5-7 خولیای شیپارانگو 3-5-7 خولیای بریم اکاجونو رقمی 5 دودمو 3-7 خولیای شیپارانگو 5 دودم تبالی شیپارانگو 7-3 خولیای اکوی بوزینگار شیپارانگو گپ تموم ای دیگه گپ سال میکنه رقمی 7 خولیای خاطی 3 بخدا فیرا پدلی سنک ما بازوی کنم شیپارانگو اکاجونو ما رقمی 7-3 خولیای شیرون اکای نوزمی 3-7 خولیای بیا گم 3-7 تبگی اکای نوزمی رقمش 3-7 خولیای اوپا اکای بویمرو رقمی 3 بگم میریم اکای بویمرود رقمی 3 شیپارانگو اکای بویمرو اکای تا میکنه اینا پارت بکنم میریم شیپارانگو اخورا میکنه شروع نه شیپارانگو اخورا میکنیم اکای بویمرو 200 ساعت دیگر اون اکای جون میریم دارشی بلین اکاجون رقمی 7 خولیای بود تودامون رفتن خدمه میگیریم بو رقمی 7 میریم رقمی 7 بو اخیدو شیپارانگو میریم
او میگه شروع رقم 7 رقم یک میریم. رقم 1 10. رقم 2 10. رقم 3 21. اوپا رقم 4 22. رقم واجه خودت رقم 7 21. رقم 6 10. رقم 6 بگو. شیر پلنگو رقم 6 سه تا موی کپک او میگه شیر نه رقم 7 اوشا خود که خنک 22 داد. شیر پلنگو بو رقم 6 او شمرگه بسته موی کپک زن. بین رقم 7 رقم اول میگه دواتی. شیر پلنگو رقم خولی داریم 7 خولش شیر نه. اکوی رقم گی جاگم کسی رقم شو بتین شیر پلنگو رقم شو بتین. اکای پوپوری بچه باز کن. اکای انواع دادم. های پاس. تمام جواب نیست. 5 دادم در اکای انواع. 7 تا. شیر پلنگو رقم خولی داریم اکایون بوزینگا. شیر پلنگو رقم خولی داریم بریم. همون میگیم بین شیر نه همون میگیم. هر کی مورو یاد کرد مورو یاد میشه شیر پلنگو. همون میگه شیر پلنگو همون میگیم بریم. رقم 6 رقم اکای همینجا او شخص شیر بچه اکای همینجا ظهورو. او اکای یوش خوش آمدی. رقم 5 اکای یوش. اکای یوشو رقم 5 اکای سیوش تویست. اکای سیوشو رقم تمکن شیر بچه بریم. اکای انوار 7 همه تود 1300 دیگر دونا. اکای همینجا ظهور 300 کارتا از اکای 800 روبل دیگر. اکای پوپوری 4 و 5 اختر اکای 5 پاس کردی 4 اختر اکای اکای بویمون اوش نشه پلان. اکای سیوش رقم 5 اختر اکای اکای رقم 5 اکای اکای میکنیم. اکای پوپوری 200 روبل دیگر دونا. اومد اکای پوپوری پول دوماد. او میگه شده نه او گل دا بوله افتما شیر پلنگو افتما میپرن تق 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 تق. اکای سیوجو اکتا میکنیم. اکای سیوش میمونه 100 روبل دیگر. میره شیر پلنگو. اکای سیوش میمونه 100 روبل دیگر. رقم 6 رقم 7 بریم. اومد رقم 7 200 روبل دیگر نمیشه بشه توگره. رقم 7 20. رقم 1 10. رقم 2 20. رقم 3 11. رقم 4 10. رقم 5 22. رقم 6 11. اکا بو رقم 5 اکای سیوش اوشتاگیم با 20 میریم درس بوش رقمی 6 پراوینا پراوینا اوش اکای سیوش میره شیر پلنگو دانشه نه تو میشه نه. سپاس گرم اکای بویمونجون شیر بچه شما اکای ما نار تو میدم او میگیم شیر پلنگو حضور پاس پاشا اکتیبوش حضور پاس سای پوپوری 3 دارم گید تمام اکای پوپوری 3 دارم گید رقمی 5000 رقمی 6 میره شیر پلنگو او شما میگه اکای سیوشا بریم. اکای انوار حضور دیگر نمونا. اکای امینجون انا 700 دیگر نمونا. اکای پوپوری 3 و 4 اخت او میشی. اکای بویمون برو اکای سیوش میمونه تا شیر بچه 600 دیگر. بریم. اکایون کی نمیست که دارم گفت پول پارتو شیر بچه حضور شا. میریم. پلاکا پارتوی من
اکه اول هزار دیگر رفت شه بچه 5000 رقم 6 میدیم میوخی رقم 6 22 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 20 رقم 4 20 رقم 5 با 22 اکه او 22 22 اکو وارش 300 روبلی شی پلنگو وارجون شده وارجون شروع نه وارجون شده شی پلنگو وارا گلا دا او تاکنی وارا امو تاکنی که اون وارا درواس شی پلنگو وارش در رقمی انا 5 رقم 6 او اکه شرنیوز شما نکجون گاب نیست اکه پوپوجوک شما چه بچه اکه شرنیوز میرسی نکجون رقمی 3 و 4 مخوره میتمود 7 ودان دورا شی پلنگو 7 ودان دورا گاب نیست شی پلنگو وارا درو هیچ کده وارا نمیده شی پلنگو اکوی وارا درو هیچ چوتی تمام از عید اپتون چه بچه بازی پراسو سر میشه میتون تا هیچ کنه داره باین هر چو میکش مگنی این پاچه فیش نشده وارا چانسمی وارا 300 روبلی وارا 300 روبلی شیر پلنگو شیروی نا وارا 300 روبلی گام نیست اکه شیرنوز دوارا از هیچ کدوم اگه سودان تو دوازی پراسو رقم 4 میتونه چه باشه رقم 4 دوازی پراسو میتونه هیچ کنه داره باین هر چو میکش من بوزه کوی کنیم بریم 5 6 5 6 5 6 1 2 3 4 5 6 14 15 میره شروع رقمی 5 رقم 5 10 رقم 6 bu رقم 6 اکه همینجا او شما میگه درس رقمی 7 اکه شهرنوز رقم 4 اختا کجا رقم میکنیم اکه شهرنوز رقم 4 اختا شه پلان کجا رقم میکنیم بریم او میگه درس بورس میشی ای نه تو میشه پلانگو نه تو میون هم اختا شون شه پلانگو انا جلباز و با انا جلباز و دو انا میریم با سفر انا میریم با سرو ای جانانا بهار شده سرکای می آی hakikaten suçlara bir patron. Hakikaten patron. Ne اکه پوپوجون همه وقت به اودان قرض نیست جون تگران وقت اودان قرض نیست کی وضعیتو تر باید شهر سر اخمی حرف بریم ولی وقت به اودان قرض نیست ولی اودان جان خنده کنم و جاستی که شفاق میکنم وزه اگه شفاق من میکنم که شیش کنم نمون بریم اکه انوار همجه ده اکه انوار حرف افتیما بریم صدف حوز میبینی شه پلنگو نیو خاکا نیو دای نیو دای بریم شروع نه اکه انوار همجه ده اکه انوار رقم 172 نیستن اکه الیجون اکه امینجون بله اکه شهرنوز اخیر اومد اکه امینجون 1700 1300 دیگر نون اکجون بریم اکه پوپوری اکه بویمرود برون اکه سیاوش اکه سیاوش 500 دیگر نون ای بچه هایی هم اومد تو بریم یا بولگا اکه انوار نسی اکه امینجون ظهورو رقم 6 1300 دیگر دور اکجون ما بریم یه 1300 بگو 1200 دیگه 700 جمع 1200 دیگه دور اکجون ما بخشیش بریم درسی اکه سیاوش رقم 5 اکجون 500 دیگر نون بریم درسی اکهش پوپوری
پول دوم رکه پول دوم 4 مناتی صاحب بشم تو صاحبش پاس نکرده میمونه تا 200 دلار دیگه این دارشی اکای شو شیر اکای شهنیو شیوچا رقمی 3 مو خولیای انا رقمی 1 7 2 خولیای کدوم شما تو کجون 3 1 7 2 ویبرا کجون 1 3 7 2 1 3 7 2 رکتی شیرپلنگا که شیرنیو رقمی 1 کتی گفتار سه سال دیگه اونا 7 دو خولیمون شیرپلنگو همه تو این چمو سویش میکنه چیز تفاوت خیلی دیدم پیش همین پی یک هفته اکای شیرنیو هفته گفتار بیتیده که هفته اکای شیرنیو دو خوندم خولیمون شیرپلنگو 1 2 3 4 5 1 2 3 4 5 دو سه مو خولیمون شیرپلنگو دو سه مو خولیمون اکادمی پدی سرک نکنم نمیشه یک دمک میرسیم شیرپلنگو در اکاونت صدقه همین ختم دیده بودیم که نه پیش خلیج بود چطور بودیم اکا همین جان جان 700 داشتی کارتا زد شیرپلنگو اکادمی ما اکا همین جان ظهور بگه درام بتی اکا جان ازو سر کنیم ما ای اکا نوزمی جان رقم دامون خورشه رقم چند خوری های 3 مو خوری های مگیر اکا نوزمی چه بود اکا نوزمی رقم 3 مو خوری های لب اکا جان کی اکا جان او رقیتا که بگیر شو اکا جان تمام میره شده نه اکا جان یا میتونم سیرکه پاری تکنیم بخدو افیل خنده کرد این هیچ kadar interes نه شیرپلنگو این هیچ kadar interes نیست این خیلی فکر نکنم بازی نمیره با شیرپلنگو بازی نمیره با داتو مسلمان که داتو سری کارو کنم تو در موبایل هم گروپ پیدا من 5 تا 5 که داتو در این واتساپ انساگی که 16 دام جزو سخن شگیته وقتی من حسابو آنجا روی تو میگم تا چه تو میره با اول میگم دارت میگم نمیره تا هم کسا شما کدونو یا سیرکه پالیس که بخدوی خیفی کنه نه تو میشه پلنگو اکا نوزمی پارتو خیلی رقم تا تو رقم سه نخیل پارتو اکا نوزمی
мусулманка ягон духтар неста 5000 қарз момта оли гисавчи 5000 қарз момта шерпаланго рақамои холидам акаҷону мо я силикон поли падли сакангу капатомесула тенҷа ҳай пул дар поёфӣ дадахта қарзе фақат бахил наша ҳафта акаи шернёз мерем шерпаланго як худ бирем ки як гамеша шерно чӣ шуд мода чӣ қар дар курай мерем акаҷону рақами се мухолимон хайку бире чӣ гап мешавад ҳайхизм се мерем рақами 5 бу рақами 6 рақами 7 мерем рақами 7 20 мерем шерпаланго рақами 1 20 рақами 2 20 рақами 3 12 рақами 4 20 рақами метута рақами 5 21 рақами 6 шерпаланго 22 ако бо бу рақами 6 ака ошага ака ҳамида мерем ай рақами 7 ахиду ба ҷам переб одамо ҳам мугру мадани одам ҷамъкеш кинемада бая одам шаки мерем президент мусулманка бозӣ мекунӣ баба тани тамошу қапула оли ка гифтам бахтмон бозӣ мекунӣ ки рақами 3 ай мусулманка раката 1000 раката ки яъни шумо метавозӣ дар модамо мерем ошава шерпаланго ошава тамом рақами 3 додем дар мусулманка биад бо дигари зурай соз мета карта кашида мерем акай ҳаминҷо зуҳуров ана ду рақам акаҷо мемота 1500 мерем акаи рақами 5 акаи сиёҳуш 400 дигар мемона акаи рақами 4 100 дигар акаи попурӣ акаи шешонёз оғо мешем ҳамин ҷинси латиф мусулманка бинависем ҷинсияки латиф сарҳамоша мусулманка рақами 3 гила дао тар кардем кафон сар кардем мерем лакета ки я битфаҳмам картаи ман пула бина гила дао тар кардем изонакаш қапур кардӣ акаи попур не акаи попури сар дорӣ як чори холакаку мерем мусулманка рақами 3 200 дигар шуна 1 2 3 4 5 6 7 мерем шерпаланго 6 бо рақами 7 мерем рақами 7 20 рақами 1 22 рақами 2 21 рақами 3 ҷинсаки латиф 20 рақами 4 20 рақами 5 21 рақами 6 10 акаҷон бу рақами ака ба 20 ошанга мере шерпаланга рақами 2 бо набуридӣ духтарак набуридӣ мере пули кам рӯй кардӣ барами 7000 рӯй мекардӣ шума 6 бигӣ мебуридӣ мерем хайр мекардӣ хайр мекардӣ ба як одам хайр кунӣ ба ту душман меояд мере шерпаланго
او مگه شده نه عزیز ندارم آخه خیلی کمه خیلی دقیقه کمه تو خیلی دامه خیلی که 5000 تموم ولی شده نه رقم 1000 رقم دو میریم رقم اینجا 1300 دیگر نمونه اکای سیاوش 300 دیگر نمونه اکای پوپوری او اکای شیر 400 دیگر نمونه مسلمان که آقا میشی به شروع دار رقم 11 رقم دو میره رقم 12 رقم جنسه کلاتیف 10 رقم 4 ای او سه تا بوچخالی یا اکای پوی روشا رقم 5 10 بیوپشاش بسیار ای بوی نمیتا رقم 7 10 رقم 1 پلانگو 10 اکا بو رقم 4 روشا بریم رقم 5 پلیس پاس یا روز ای مسلمان که یا روز 10,000 دارن سرینکا بوی دادی هم 10,000 5,000 دارم ته بو خیال که تو بوی داری 5,000 شما رسید بشه پلانگو رقم 5 رقم 4 رقم 14 رقم 5 بریم ای الله پداکا داره آخرین پداکا دولار چیکار نداره 200 دلار تو کو پداکا کدام کارتا که زاد بدون که 200 بالات که همین سه توس خاطر که زاد بدون که 200 پداکا داره پلانگو میری ای او میگه شروع نه او میگه هر کویا ورگا سر داکن دارم پایین و خرسه میشه پلانگو اکای همینجون از اون سر دیگر نمونه اکای سیاوش 200 دیگر اکای پوپوری 700 نمونه اکای شیر 200 دیگر نمونه لکن سه بخورشیدم دوری درد سر بوزی ای بوزی کسا بشخانه دل نمیشه پای دو خرسه شیر پلانگو رقم سه مخوله اکاجونو شیر پلانگو رقم سه مخوله شیر پلانگو گپ تموم ای دیگه گپ سر میکنه شیر پلانگو گپ تموم از دیگه گپ سر میکنه رقم سه مخوله رقم سه مخوله بریم خواهد شیر پلانگو تا یا اودان شده سه بخدمه میگه بریم رقم 14 رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 رقم 1 ایو بسیار انا ها رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 اکادیونو ofis hiç nemiگه تو برو مساج کن رقم 4 بسیار 12 11 20 11 11 11 تو حافظه گرفتید Никто не соукадян ها میشه پلانگو او میگیم میشه پلانگو او میگیم گلا دا او تا کردیم که فون سا کردیم ای نه تو میشه پلانگو ای توبه کردیم تا چخالی میشه پلانگو ای گلا دا او تا کردیم که فون سا کردیم هر کی مورو یو تا شو از عمر از های مو şey پلانگو رقم 11 و بسیار بریم 20 اکادیونو ofis hiç nemiگه تو
من رقم دو آش رقم یک اکلشون اینجا آش آشه چرا آش چرا اکل زوراجون رقم سه خوله میگیش اکل زوراجون زهردی بده اکل زهردی رقم سه خوله من اکل زهردی یا بول بوشن خیلی بخیره بخی حتی عقل نداشت بخی سال دو زام زنی آنگا اوپا میشه شوی پرانگوی دا بزرگان اکل اومده ایستان گلمیرا ای گلمیرا نام چیو سلام علیکم بریم سلام من پارت گفتم بیا همین رقمی یک در گلمیرا رقمی سه در گلمیرا میتونیم بخشو گلمیرا رقمی سه را بتون تا یک جان اویستا بنویسین تمام اکل فخر نجوم همین گلمیرا پل پارت تا گلمیرا رقمی سه را بتون تا حد دختر صدقه گلمیرا رقمی سه را بتون بود مخدوی عروض داشتم ای کلو بود نموش گلمیرا بود کانادا نموش بود آفرین دخترها اکبر نار بوش ها بگیم الان تمام اکل فخر نجوم میشه پرانگو یک گلمیرا رقم بگیرون رقم سه تا گیرون او میشی اکاجونو میشه اوچیا خطیاکا اکای وای زهردین اکای زهردین با اکای بحردین با اکای فخردین گلمیرا خاشو گلمیرا بود نمر 3 و تیبیا ما یا عروض داشتم همونو میشه بود در کلوب بوار که باخدو نمود کشما اکای فخردین نیستم تاشه بچه میریم رقم یک رقم دو میریم رقم دو دا رقم سه گلمیرا خون 20 اوکی خمه رقم 4 22 رقم 5 10 رقم 6 یه بچه ختم باداست گریم 23 کامیته خزی رقم 7 20 نیمه بخیره تا دوشون رقم 1 دانده دخلی خوب او 3 تا کرول اوش شاوگه میره و رقم 2 های بو یکی را بکنه یکی با ای با فدور میبونه اوخی گلمیرا پافتوری گلمیرا کارتا نزد پافتوری همه کسا خشون شپرانگو با گلمیرا نه بای بوشان اما یک خطرناک میشه نیست دا گلمیرا تاجیک پانیمای گفتی رسو همه رسو نگاگستای گلمیرا پافتور بوشی 20 تا زل راکتا اتفرا بشو دنگی خوجان او خوجاندی ای من برام با شموی سونی ما اوتی انجام بشه سونی رقم 1 رقم 2 میریم خوجاندی و خوجانده بودم این نارد بینم ها که رقم که خوجاندی باشی مالادیس بریم هفته شی پرانگو گلمی اکا امینجون 900 روبل گرد اونا اکای سیاوش 100 روبل گرد اونا اکای پوپوری 600 روبل گرد اونا اکای شیرنیوز رقم 2 زدن کجون انا میمون تشه بچه انا 600 روبل گرد شیپانا گلمیرا اتپراف دیگی دوزمی دیزی در پیش چشم تو وفادار نبوده مسلمان که تو وفادار اما مهربونی کردم تو خیال کردی که تمام مدت تو بوی دگیم چند پول ای در گلمیرا چند سیمه پارتوی خود 100 روبلی ای خود برای تو 100 روبلی ای فورا 500 600 روبل پارتو بوزیتا بردن میگیرم ما با تو میفخره گلمیرا همین گلمیرا من نوش چیه بگیرم من کپای زاگا میگفتم گپ کفر میشه بخدو ایده سریو دا برای کار میکردم برای جوی کار میکردم بعد در جوی دیگه در جوانان اگر بودن در اونجا افسان که بود اونش گلمیرا بود گانده دختر که زور بود عروس بود اما دون کد مسکو اومده دیگه تو سوچ سه تا خیانت نکنه فیز ات مسلمان که تو داخل فی
Gulmira Paftor il pas. Gulmira dengal pravi. Gulmira utba asal o. Gulmira tizdes. Partofum. Gulmira tu da kalon taraf oyla taraf Moskva'yı. Rakami 2. Rakami 2 bisiyar. Rakami 3. Rakami 3 20. Da. Rakami 4. 22 yarus KFC خیلی میریم اگه اونجا خواهی بریم عشق تو KFC بخیر. رقم 5 بسیار. رقم 6 31. ای گول سریوز ابی اگه اونجا بریم اگه شیرینی بخریم تورتا پورتا. رقم 7 خوکی خنک 11. رقم 1 خوکی خنک چه پالانگو بور رقم 6 اوشانگه میریم رقم 7 مفید. ای گول میرا با بولی پافتوری و پاس به سمار همین نومش مخون شد شنال دمونه که نومش گانده مخون شد آخی مسلمان کشمو و خدا نستای مسلم پاس یک گول میرا یک خبرست یک خویش رو مرتی یک بردمه وقتت ما بنویز 929 تدک 60 بگو ما گول میرایم یک گفت که دور باینی خیلی دار هیچ کنه فهمه کمی گفت یک چی دادنیم تدا بریم اکای زهرودین همجا دهی اکای زهرودین شانس رقم هم بریم نستان اکای بحردین همجا دهی بریم بحردین هو اکای بحردین رقم میشه خوله میگیری بگی من رقم او اکای بابا دادم تون وفادار نستی بریم اکای امینجان 903,300 دیگر نمونه کردیم ما اکای سیاوش او اومشیم اکای پوپوری 500 دیگر نمونه اکای شیرنیو 400 دیگر نمونه بریم نه ای اکای بحردین و بحردین دیگری بحردین نوروزو رقمی یکم نزد نه او اکای بحردین نوروزو رقم سه خدر رقم که کجولی ما اکای بحردین رقم سه بحردین نوروزو رقم سه اکادو رقم که بعد اکای فخردین ای ما نه ای بحردین نوروزو بعد اکای فخردین با اکای اکای شیرنیو 400 دیگر اکای بابا جون هیچ جور من مچت اومده سال اکای فخردین اکای بابا جون با اکای بحردین او اکای فخردین اکای بابا جون با اکای بحردین بریم گول میره پبرز که اونا نویسی این مسلمان که خش نه زمین مرا یک جون زمین اکجونو اکای بحردین 300 پافتی 200 دیگر نمونه بریم رقم 6 رقم 7 بریم رقم 7 22 انا ها رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 شپرانگو 10 رقم 3 21 رقم 4 20 انا ها بخوردی رقم 5 10 ای رقم 6 21 اکو بو رقم یا باشه او وقت نمیافت که با رقم با 20 او وقت نمیافت تلفن من بعد رو دروغ میگه تو پیش ما کامنت چیکار است یادم شه پالانگو او میگین بوغنا میکنه خو میخواد که تلفنش نمیدی پول ممنون میکنه گول میرا پبرات که خوش دم نام دیگه آدم گاندا شناخته سر یا بردم نمره من 929 60 بنویس بگو ما گول میرایم اگر مقصد جعل کنه باشه درباره ما میریم او میگیم میریم فلانگو او میگیم گول میره یا بربنز گپ دارم دختر جون میریم
مسلمان کتی وای نمیشه رقمی هزار رقمی یک بری او شاشرو نه کس میده بخوشون دبوزی بگیریم نه تو میشه پرانگو نه تو میدونم بریم اکای همینجون 26 1400 اونکا جون اکای سیاوش شیر پرانگو رقمی الکبس اکای فخردین همجد اکای فخردین بریم اکای پوپوری 400 دیگر نمونه اکای شیر نیوز 300 اما دو رقم 200 دیگر نمونه این رقم زد و خرخجون 800 روبل دیگر میریم دالشی اکای بحردین اکای بحردین رقم 200 روبل دیگر نمونه تو یا burada varsa ben mesela daha bunu kişim. Aka milyon şey falan. Mesela hatta du şaş hazır se sadu şey bacha hazır saat gel buna. Bir rakam tanı durum meri. Aka şey niyo 400 doşi karta da 800 gel mi bakacağım. Bale. Şey palago. Rakam pam khula aka fakhrin hamjad aka fakhridin. Aka fakhridin. Nestay. Akay Bahridin Akay Bobojon Akay Bobojon Akay 5 اخدد Akay Bobojon Akay 5 اخدد میریم Akay Bobo Akay 5 Akay Bobo Akay 5 800 شیباچه 700 روبل دیگر نمونه این اکاجون در اینجا نویسگیم تا 800 شیباچه 700 روبل دیگر نمونه میریم همه دابود بوری میره شیپارایگاه رقم 1 رقم 700 رقم 1 10 رقم 2 12 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 ای وای رقم 6 20 رقم 7 کلاش 20 شای پالانگا بو رقم 4 او شامگا اکای که 4 اکای پوپوری میره وای رقم 5 ای او میگه نه تو شای پالانگا همین کام تا کارپوت کنی شما نمیشه شای پالانگا ما سوید نگیرو اوپا ای نه تو شای پالانگا او شاش بالا شای پالانگا او شامگا میره شروع نه نکنه نابا دم اکای بابا جو نمیشه رسید میره شروع نه دیگه مسلمان که با داخلو میگن مسلمان که دروغگو با داخلو میگن خالی میگن نه بعد چرا میگم یا برتو دا واسه من برای 10 بار میکشم تا او میگیم میره شی پرانگو رقم 14 رقم 5 میره او میگیم گل میره بردا واسه من نویس او شاشره نه او شوا این نار تو میدم اما کسا شما دین اکای میلیون شیباچه 900 روبل دیگر نمونه اکای بوبوجون 600 روبل دیگر نمونه اکای پوپوری 900 روبل دیگر نمونه که جون اکای شیر 600 روبل دیگر نمونه اکای بحردین او میشه میره شی پالانگو وای اکای تو دما پلیس بودم رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 11 ما تو برای بازی نمیگم که من نوت تیمه تو کار تو برای بازی دادم منسی رقم 7 10 رقم 1 21 رقم 2 22 رقم 3 خوکی کنه شای پالانگو رقم 2 22 توری ای بی بلا نمیشه رقم 4 شای پالانگو بور رقم 2 اکای پوپوری بیش باخته میشون داتیا میره شای پالانگو رقم 3 رقم 2 با 22 اکای پوپوری جو باسش که باخته همه فکر دگه پای توش دار میره شروع نه او شامگی افتو اکای بحردینجا رقم 3 تافتو میشه که اکای کیسه باشه بس ای شوخی بس هم ادمی کو کاری او اکای کریم جونی وا گلا داو تا که اکای کاری کشیدن ساعت دیگه من اکای جون تمام اکای کریم جون خیلی بعد یک اتاق توشه باشه میریم بیو ما بتون نمره هم او همون خرید چیز نه میگم میشه پالانگو رقم 2 رقم 3 اون نه اصلا که کسی رو زمان بو خیلی اون رفت کنه او میگه شهر نه او میگه نه تو میشه پالانگو میریم اکای همینجون 700 روبل دیگر نمونه که جون ای
акай амиҷонҷон 900 картан зад акаҷони ма сухан ки 900 1300 дигар акаҷони ма акай бобоҷон 500 дигар мемона акай попурӣ 800 дигар мемона акай шер 400 дигар мемона акай баҳрдин ҷон аката мекунем акай баҳрдин 300 омад 200 дигар мемона берим омад акаҷон пулу рақами 3 рақами 3 20 рақами 4 20 рақами 5 22 анаҳа бо мо шайтон вода рақами 6 20 анаҳа рақами 7 22 анаҳа рақами 1 21 анаҳа рақами 2 11 22 22 шерпаланго бараш дар маё ту шерпаланго бараш 300 рубли мере ки медо ту чанд хади кадом тоҷик давд кор я мере шерпаланго барам зана шерпаланго бараш дар ама рақами 5 рақами 7 5 дар рақами 6 мерим акай баҳрдин рақами 3 давара медровардай акай каримҷон да о чад айсагим та набоши брат да о чад ҳаст шерпаланг гла да о та акай кашидана сар мекунем акой варадру марҳамат зара медо акай баҳрдин рақами 3 дровардай акай бобоҷон рақами 4 акай бобоҷон рақами чандай акай бобоҷон рақами 5 айку 4 акай 4 4 4 4 акай попурӣ давара намедори акай попурӣ акай попурӣ надори рақами 4 мету мерава барда пас акай бобоҷон рақами 4 мерем шерпаланго рақами 1 2 6 шерпаланго рақами 1 2 6 акаҷонои варақ хуриш да 1 2 6 6 давар метавем акай аминҷон зуҳуров ки пул партов акай шерниёз рақами 1 каме дуровардай акай шерниёз рақами 1 нар комбину 2 6 шерпаланго рақами 2 6 ау мегем шерпаланго рақами 2 6 акай аминҷон зуҳуров даҳанҷаи акай аминҷон зуҳуров дафтесад акай баҳрҷон 300 омад берем ай рақами 6 фақат дай чанд хади карим чанд даки ҷо буди ау меген я бурзан бо тезоме мас дост кайси мере шерои нар ау меген нар томи шерпаланго акай аминҷон зуҳуров рақами 2 6 давара медори акай аминҷон зуҳуров берем берем шерпаланго рақами 2 6 шерои нар рақами 2 6 фолиай акай каримҷон пулу дома шеваша акай каримҷон пулу домага 1000 рубл нарад бит ака наомади вақтидо зик шуда будем ки мақсад ака то хабаре бозӣ меам ман ака гуфта будем ки биё бозӣ ам наки хатимо дабаро миша бихам бичахтам бикаш фақат бикаш ами мемади гӯшта бихароя мере шерпаланго рақами 2 6 мухолимун боши брат нар бубахш шерпаланго рақами 2 6 холияш каме мегира акай карима рақами дутум давара акай карима рақами дутум давара дувара тамом акай амиҷон рақами 2 не рақами 6 да акай карим мету мерем акай каримҷон рақами 6 адамта дея соҳибиш гирифт акай амиҷон каримҷон рақами 6 метунта мерем шерпаланго эфира пеш кунем мерем акай амиҷон рақами 2 акай карим рақами 6 мерем меша акаҷон рақами 6 акай каримҷон хти акай баҳрдин 200 дигар мемона акай бобоҷон 200 дигар мемона рақами 1 акай шерниёз ана 100 рубл дигар мемона акай аминҷон 1000 дигар мемона акаҷон мерем ана акай каримҷон 1000 рӯи кади 700 дигар мемона мерем ман даҷа мески акай карим пул дора иками мерем ам акай акаҷоно шерпаланго акай карим 700 рубл дигар мемона мерем дарси шерпаланго кас мезана о шава 1800 рубл ау мегем мерем шерпаланго рақами 6 рақами 6 хоки хина акай каримҷон да рақами 7
11 ولی دروغگوی احمد رقم 1 او 3 تا موقع نرد بینم رقم 2 23 ana رقم 3 رقم 3 10 گلا دا او تا کردیم رقم 4 کشیدنش سر کردیم 20 رقم 5 هر جا که سفر دارم قربان سر کردم 22 اکادون بور رقم 1 او شانگه میره و رقم 2 اکا شیرنیوز او شان شیر باشه رقم به جنگین شیر پرانگو به جنگین ولی مسلمان که شیر بچه دروغ میگه و دایجه خیلی او شباری اکای کانجو میشه رقم خودش کانجو او شرکتی رقم میشه بچه میشه رقم میشه بعد اون وقتی این نار تومی شده نار اکای کانجو من ات خفای تنوکی هم دو سیزده یک بونا دروی او هول دودار تنها پرسیو بو اما ترا کچو کامجو اکا اومدیم بوزنا کردی چیکار کردی دا او هول پرسی یک او هول پرسی بریم اکا امیجون 800 دیگه میمونه اکای بابجون انا 100 روبل دیگر میمونه اکای پوپوری انا 700 دیگر میمونه اکای شیرنیو 10700 دیگر میمونه اکا جون اکای بهردین جون 100 روبل دیگر میمونه انا هم میریم گلا دا او تا کردیم رقم دیگر کشیدنش حساب که کارتلا رقم 2 هر جا که سفر روی 21 رقم 3 20 رقم 4 انا ها 20 او 32 او شوا رقم 5 20 میلیون تا گوش کرد رقم 6 20 رقم 7 22 رقم 1 پرانگو 20 اکا بو رقم 4 او شامگن با 32 زد میشه پرانگو رقم 5 او میگه شیر نه ای جناب تو مینو شیر پرانگو یعنی دانشی تمام اخجون با واتساپ یا بوبلام 1000 تا راکت بکنم 1000 تا راکت بکنم سه خیلی بزرگ جارن تا که پروژه گام نیست سخن دا که تشه باشه سخن راکت 4000 خیلی پامش پرانگو اینی میتاری هذا خوشا شیر پرانگو اینی میتاری میگه اکا میگه 600 دیگه میمونه اکا بابا جون انا اوش دیم اکا پوپوری انا 1000 تا میکنن 200 دیگه دا بزرگ 300 200 دیگه میمونه اکا شیر پرانگ 1500 دیگه میمونه اکا جون اکا بهردی او بشین میره شیرای نار دارشی پوپوری تمام اینجا دریز بیبان کندرون این اکا جون پولت خیاب که گذاشتگه موندگیش میری انا چند خبود 1000 تا پارت گفتین پارت تو اکا جون رقمی 5 رقم 5 پرانگو 11 رقم 6 20 رقم 7 ای او 33 رقم 1 20 رقم 2 11 رقم 3 انا ها خود کی خنک دا رقم 4 بلا دا او تا کن 4 11 اکادونو بور رقمی 7 تمام اکای بابا جون پافتو باشه شی پلان راکتش میکنیم گاب نیست اکای بابا جون گاب راکت سوخانو راکت با همین پاس تمام اکای فخر اکای با جو شون شه بچا این نارد بینم اکای فخردین همجوری اکای فخردین مثال اکای کریم همجوری اکای کریم وا اکای کریم رقم 3 رو تو تا بچا رقم 3 مو خوری شد اکای کریم رقم 3 رو بگیم میگیم تا شه بچا بجام خاطیش بریم رقم 7 رقم 1 می اوش تو شیرنا زنده و سلامت باشه شیر پلنگو زنده و سلامت بریم اوکی گفته گاب نیست اکای امین جون 400 دیگه میمونه اکای بابا جون راکت اکای
پوپوری 100 دیگر نمونه. اکای شیرنیوز 1900 دیگر نمونه. اکای بحری برومد. اکای کریم جون. اکای کریم شیپالان رقمی انا 3700 نمونه. 600 دیگر نمونه باشم. بریم دارشی. شای. اکای بابوجون 300 پارت 200 روبل دیگر نمونه. نه شیرنا داشت گلا دا او تا کردن کفون اصلا کردن رقم یک میری رقم یک شی پانگو او سی اونش رو برای رقم دو دا رقم سه دا رقم چهار 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 22 اکا بو رقم یک او شامگه اکا باسی بیاگ ای باسی زد میمه رقم دو او میگن شیره نه او میگن ای گلا داو کار کنین کفون کار کنین چه پرانگو من دارشی بورشی من شو گفتم ای ناکم اما کسات شما در خجونه ما اما کسات شما در میگه و خجونه او چند میگه بوزیدن بداونه ای زنده باشه شو پرانگو زنده باشه اینی تاری میگه اینی تاری صف این تاری خوش قطعی شی پرانگو یکو بیگه رقم اکای فخری جو نام فایکه گریجش بکنیم میسی یا دامک نمیسی شی مثلا رقم شی خورشو بدون تا بلاد کدوم رقم زاد یک زده می اکای فخری جو یک دامک بود اکای رقم خورش در بخد ما بودی فایل کدوم میریم اکای امین جون 200 دیگر به اونا زید گفتگی خد بشه اکای بابو 100 دیگر به اونا اکای پوپوری او شدیم اکای شیر 1900 کارتا زد اکای 2300 دیگر به اونا اکای بحردین شیر اکای کریم جون شیر فلان شیر نار 500 دیگر به اونا او میگیم تو احمد زنازی میریم رقم دو 11 شیر فلان و قاعده میکنیم رقم 3 20 انا ها رقم 4 21 رقم 2 پاس ای بلات اكيد هو خاطر رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 22 اکلمه بو رقم بو اکل او شامگی ای دست هم بیارم که بزرگ همون مدل میرم رقم 2 می او شات اکل شوید اکل فخری همینجا در اکل فخری همینجا داری تمام اکل پوپوری فخری اکل فخری جو همینجا شیر فلان هو رقم دیرم بگیر اکل فخری می دالشی بابا اکل فخری جو رقم دیرم اخیر کب تمام دیگه کب خواهد میشه بطور کب تمام بو یک زر اخیر میری اکل همینجا پولی پاسی اکل همینجا ظهور اومد اکل همینجا ظهور پولی پاسی بری اکل با وجون او اکل پوپوری 300 پاف 200 دیگر نمونه اکل شیرنیوز 2700 دیگر نمونه اکل کریم جون شیپالان 400 رو دیگر نمونه بریم دارشی اکل فخری در رقم خورش بگیری اکل فخری در رقم بسید اکل فخری بریم اکل امیجون 200 دیگر دو اکل ترکنون بریم اکل فخری در رقم بگیریم هو دو شاش اکل اکل 500 اکل 300 دیگر نمونه بریم دارشی اکل بوبو رقم 5 اکل جون او شدیم بریم دارشی اکل پوپوری رقم 4 200 دیگر نمونه کارتا روز بریم دابوزی بریم دارشی اکل شیرنیوز رقم 1 رقم 7 شیر کنم
میمونه 2700 دیگر میریم دارشی. اکای کریم جان شرپلان نار بین او میگه میمونه 400 روبل دیگر. ای ناریدا 1 2 3 4 5 6 7. همین اکای همین دما بگیر پول شروع کنم. با بوزا بگاری شرپلان گو. کی تو چلا. کاتون است که میخوام جوشتم دا. این هرشوی. هر جا که سفر داری قربان سرت گردم. نه که اکای امینجان 200 روبل داشتیم 200 روبل رفت خرید 2000 مخته. بریم رقم 1 رقم 2 شرپلان گو. رقم 2 21. رقم 3 11. رقم 4 21. رقم 5 12. رقم 6 10. پول طلای کم کجون. رقم 7 20. رقم 1 11. اکادون بو رقم کشید 21 21. اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم. شرپلانگو 300 روبل ورا. شرپلانگو 300 روبل ورا. من شرینا ورا داشی. اکوی ورا درو مرحمت ورا میدرویم. شرپلانگو ورا رقم 2 رقم انا 5 4 تویز. اکای کریم تما 2 پاتر ختم شوم جنگو اون جنگو ورا سنا 3. من شرپلانگو ورا درو. اکای کیش ورا درو بود چوتا. اکای امینجان 200 روبل کلا. اکای فخردین انا ها من بیا اکای فخردین و اگه اکای کریم اکای شیرنیوز رقم 7 رقم 1. اکای روی کدوم شه بچا درو واردو. شرپلانگو رقم 5 خولیمون شروع دا رقم 5 دواره 300 روبل خولیمون. ای کی دعوت سالی سمدا الکس آخه جون پاس تمام 5 پاس کردیم گاب نیست. میره شرپلانگو گلا داو تا کردیم که کفون است تا کردیم شروع دا. بالا که رقم 2 رقم ای بالا که رقم 2 رقم 4 بالا دو نشون رقم 3 میشه شرپلانگو. اکای با وجود پولی پاس کردیم. و الکس آخه جون و الکس آخه جون میره شنیدن اکای با وجود پولی پاس شه بچا. ای نارتون شرپلانگو گلا دا او تا کردیم هر جا که سفر داری قربان سرت گردم. قربان سرت گردم هر جا که سفر داری. بریم اکای فخردین شرپلانگ مو میمون تا او اکای کریم ای بلیم 5 خولی بودن. اکای کریم شرپلانگ رقم 3 میمون تقریبا ما 100 روبل دیگر. اکای شیرنیوز شیر باشه ما 2700 2100 روبل دیگر. بریم اکاجونو شرپلانگو رقم 5 مونش کنه میگیره. بلین 5 خوله ما کشیدیم شا. بریم خیلی اکو
Ay sağ kaçmıştı. Ben noşegi akay popuri. Yok. Valla akay babacığım pas kanım vara konamışa baktı o muakaya. Bak konuş pasta. Gördüm şöyle ne? Dün şu akşam panç kolya. Ana gülboğ baboğ, ana dildağ badoğ, ana yorum basıroğ, ana merim basıroğ. Yak düzse ayyar biyo mege benim. Ya burada akay karıncı olsaydı gelmem şey falan, akay fakrıncı olsun. Ana o işlem, akay şöyle şebekte de hazır olsaydı gelmem. Ama da buri hazır harsal o şart kademizden akami severim. Akami se şey falan go yozda. Akami çor. Bist. Ana panç kolye akami şaş akay fakrıncı akami şaş da. Okey kını. Akami haf. Akami haf yoz. Der akami haf da. Akami yak. Akami yak bist yak. Akami de. Akami de bist. Akademi bu rakam yak akay şehrin o şamegim. Bist yak bist yozda bist. Hokikini. O şarkı şehrin olsun. Benim doğumları kartı oyna ha. Dur tatlı öyle. Benim akami de bu. O şarkı şehrin olsun. Benim darşı. Akay fakhedin şey falan kaftori. Benim şehrin ha. Kalim sev pan. Benim. Tak şaş kozuyor pa. Gab mesaj gab mesaj. Sev pan akay karim. Sev pan akay karim. Akay karinjo akay tamekin. Şey parango yak şaş ne du şaş akay fakhedin. Akay fakhedin du şaş akay bu du şaş akay kholi moda ya şey parango. Du şaş kholi mod verir akay yak zada akay du verir. Çelki bigaş. Gavre sakay fakhedin gavre şey paran gapı sakay. Verin. Akay bobojon panç paskar du şaş kholi moda. Akay popuri sadece geldi akay jon. Akay şehir. Ana 2100 2100 plus 2700 دیگه 3800 3600 دیگه نمونه şey falan. Akay karinci olarak tabii ki hafta tam akacak hafta. şey falan gora kamı kholi mo dorum du shash mo khola shere na kamı mo khola du shash au mege shere na kamı du shash mo khola Gavre sakay fakhedin jon arbina. Akay karinjon 35 دو تاکاجو akta mekin şey var sadizga 35 akta sadizga akta mekin Şerener du shash mo kholia du shash Akajon du shash mo kholia Şerener Akay popuri o oduna Akay karinjon sarul geldi ona hazır doma Mere şey palango rakami kholi dore rakami du Mere şey palango rakami du mo kholia Şerener rakami du mo kholia au mege Şerener Akajon rakami du mo kholia şey palango rakami du mo kholia Begrin diye iloj neyiz verin Rakami da akıdım rahatım rakami du da Rakami şey yozda Rakami çor 20 Rakami panç 22 Akaca oma kartı tak şöyle rakami panç 22 burma Rakami şaş 12 Rakami haf şey palango xok kixınık 11 ana gül bo Rakami ya xok kixınık Akaca bu rakami panç akay karim o şamegin verin dars olsa rakami
شش او میگیم چرا اینا رقم گزینگاه رقم دومو خوله شیرپلنگو رقم دومو خوله بریم اکوی رقم گیر یکم خطات رقم دیگه بودمش بود آقا تموم شش پاس اکای پوپرو رس کرد که چون این بعد دیگه ایواتینا خویشون هایه مخلوق بعد پیری خودمون نشون شیرپلنگو رقم دو شش مو خوله شیره اینا رقم دو شش مو خولیا شیرپلنگو گپ تموم ایدیه گپ سر میکنه شیرپلنگو گپ تموم شیرپلنگو گپ تموم ایدیه گپ سر میکنه شیره اینا رقم دو شش مو خولیا اکادیون رقم دو شش مو خولیا اکادیون بوزینگا میرویم دالشی گپ نیست اکادیون اکای کاریمجون شیرپلنگ آش شود آخی آشک چوا میریم اکای بوجو پاس کردن پنج گیر اکای کاریمون اکای پوپوری اکای شیر باشه 3600 3400 دیگه نمونه اکای کاریمجون 900 دیگه نمونه میره دالشی کیایی اکای پوپوری پلوت نیومده شیرپلنگو رقم دو رقم شش مخوله شیرینا رقم دو رقم شش مخوله شیرپلنگو اوپا اکای پرویز رقم 6 تاکجون اکای پرویز رقم 6 تاشه بچه میریم اکای پرویز رقم 6 اکالیون راکت هم میکنه شیرپلنگ راکت هست میریم دالشی اکای پرویز راکت هست طرف اکاش پلوجان پلودوم باشه بچه انا اکای پوپوی اختویش اکای پوپوی اونو 300 روبل دیگه 300 ها 200 روبل دیگه اکای پرویزون راکت هم میکنه شیرپلنگ اکالیون راکت این مردی مو بوزینگا جوشتم مخدو اکای کارینجو او بگیم نرد بینم اکای کریم نرد بینم اخیه نری در خیشه پلان نری بینی شروع نر tamam direkt soluçan şakayı populjon Maya padeli sakın maxdo ki çıkıyor ki üzüm film okunuş padi asır ha baxara inşallah o akay ramanjon خوشومدی رقم دو مخوله akay raman بگی akay raman دو اخدود akadyon akita mekin akay raman akay raman رقم دو akadyon raketa کنیم بوزه میبریم شیرپلنگو raketa میکنیم akay پرویز جوشیدی پرویز شریفو بله که پراسوی بوزی های
академио ракета мекунед шерпаланго. академио ракета мекунем. академио куҷо шуд шерпаланго филму чӣ балоза бахдуда иғод. акаи рамана вақти пулш омад ака дуса дигар мемонам акаи парвиза парвиза мерем химо мегирем рақами 6 шерои нар ин бахтуда чой дар ин соати халиш аҳ намешин тари ин вақт босмона мерем шерпаланго рақами 5 рақами 6 мерем рақами 6 химо мегирем рақами 6 12 рақами 7 20 рақами 1 11 рақами 2 31 рақами 3 20 рақами 4 21 рақами 5 акаи шерпаланги мо хоки хина академио бу рақами 2 акара ошанга ба 31 зад мерем ба 31 мерем дарси шерпаланго рақами 6 холӣ дорем шерои нар акаи бозигар берин айбозӣ академио рақамои холӣ дорем шерпаланго ана ҳу мега мерем гуфти фарзони хуршед лолололололо будам боло мерем шерои нар тақсимш мекунем шерпаланго рақами 6 холӣ дорум дуда рақами 3 ошага хейр равона мерем академио рақами 6 мо холиай акаи раман 700 рубл гад мемона акаи попурӣ 100 рубл гад мемона акаи шер 3200 гад мемона акаи каримҷон шерпаланг наро бинем 1100 гад мемона мерем шерои нар рақами 2 рақами 3 мерем рақами 3 20 рақами 4 10 рақами 5 22 анаҳа рақами 6 20 рақами 7 11 рақами 1 11 рақами 2 22 акои варадро марҳамат 300 бара медорем шерпаланго варадро марҳамат 300 бара медорем ау мегӯем шерои нар академио шерпаланго рақами 6 мо холиай шерои нар бозида рақами 6 мо холиай варадро намедонем кадом холиай шерпаланго варадаш рақами 5 рақами 2 5 14 рақами 6 мерем шерпаланго варадро марҳамат бара медорем акао киҷошуд шерои нар ау мардум академио шерпаланго мерем академио шерпаланго академиои ма шерпаланго ҳеҷ ка намедурая мерем хай далшагани химо мегирем шерпаланго химо мегирем даҳар чо мекашем шерпаланго рақами 2 шо итат шудеста шерпаланго рақами 6 холиай академио акои бозингар рақами 6 мо холиай шерои нар дар бозии пурафтор давара ҳама рақамо холиай ғайра 2 6 2 5 мерем далши ау мегем шерпаланго ау мегем ҳар ҷо ки сафар дорӣ қурбони сарат гармесу
قربان سرت گردم. ای نرد میشه پلنگو طور ورا. ای اکای اول شد بیو اکای پوپیو که رقم 4 ورا بریم 2 5 درو واردین دوباره بود این هاشونی اکای پوپوری رقم 4 درو واردای بریم اکای شیر رقم 1 درو گیرتای اکای انور بیو رقم 6 مدابودی پراسه خولی های بریم رقم 3 و 6 شیر پلنگو 6 دوباره خولی اکای انور به درو ریشا دوباره رقم 6 خولی های اکای کارینجو نمیدونی رقم 3 تا نداری پاس بکنیم رقم 3 و رقم 5 شیر پلنگو شیر پلنگو رقم 3 و رقم 6 مدابودی خولی مونیسه شیروی نار نه خولی نه خولی نه خولی گام نیست شیر پلنگو رقم 3 و 6 مخولی شیروی نار اکای بوزینگا رقم 3 و 6 مخولی چهار رفت بله اومد اخیر اکای کریم رقم 6 گفتن تمام شیر پلنگو رقم 6 اکای کریم گرفت یا سمو خولی موند بریم شیر پلنگو در بازی پراسای رقم 6 خولی های شیروی نه در بازی پراسای رقم 6 خولی های تو توانی دوستان رو گم نکنه میره شیر پلنگو هر جا که سفر داری قربان شد گردم هر کی ما رو یاد کنم ما هم عقل داریم که شاید از روزهای روزها ما رو یاد کنیم تمام گپ تمام بریم شیر پلنگو 5 2 بالا کرد رقم کلی شد اگه بگیم میره بگم رقم 2 زد اگه 5 شد اگه شیر پلنگو رقم 6 بره 6 پلنگو سه مو خولی مو یک دو سه این آدو یک هدیانی سوکتو تا نکنم که تا چانسی مون رقم 4 رقم پوپوری گفت که من پول رو کردم میدوزی باید بند روی بریم رقم شیرنو یک دو رقم 3200 داشتی میموند 2400 دیگه یعنی دارچی رقم شیرنو رقم پوپوری میموند 200 روبل دیگه رقم 100 داشتی رقم کریم جون 1100 داشتی 800 روبل دیگه اون انا ها بره شیرنو کس میزنه 1500 روبل او شوا به کافون شیر پلنگو کافونش میکنی شیر پلنگ کافونش میکنی میریم درس شیر پلنگو رقمی 6 اکای کریم خب 10 اکا جون رقمی 7 او او شواکای شیرنو 30 رقم 1 21 رقم 2 خیش دواره بود 22 رقم 4 31 او رقم 5 20 اکادونو رقم 4 31 این رقم 7 30 بود ببخشید بور رقم 4 اکا اوش چاشه پلان ریسک کردم این درو یکم مداور نمیدونم موندگی رقمو اینا میرم رقم 35 شیر پلنگو رقم 6 مداور خوله در بازی پراسه خوله شیروی نه رقم 6 مداور خوله گله دا او تا کن کفون سر کن شیر پلنگو هر جا کی سفر داری قربان سر گردم میگه میریم این نه کنی شیر پلنگو او شباله او شباله رقم 4 این چه خیشی زد این چه خیشی دواره درانه بود این نه کنی شده نه شیر پلنگو گابلز که پوپولی در واتساپ بهم سکم شد اکادیون رقم 6 خولی شیروی نه رقم 6 خولی های اکادیون رقم 6 خولی های
بریم. اکای رمان 600 دیگر نمونه. اکای پوپوری 200 دیگر انا 1400 1700 میشه. 1800 300 دیگر 200 دیگر نمونه جون چند نکنم karta da vurdu duruyor. Akan şehirli ol. Dün hazır duysal geldi ona. Karınca akacı nima. Şehir paran. Şaşsal geldi ona. Au mege şehre na. Egla dağ taken kafon asay o şanıyor ya. Akan vurdu da WhatsApp resmen silke parsı bulmuş egi. Ne ganku. Das gibi ben akan agam burada var. Nem dur ne var durmaz ha. İnanam böyle travab mi raketamet mi buza samet mi. Mami bir fora vovran plüm ardından partama buza devam edelim. Şey palango roy kadın. 200 карта дуру олдим 200 дига нуно. Акаҷоно шерпаланго рақамҳои холӣ дорем мерем. Рақами 14 рақами 5 мерем. Рақами 5 12 рақами 6 10 рақами 7 ана 7 22 рақами 1 21 рақами 2 20 рақами 3 хоки хунук 10 рақами 4 11 Akademi bu rakamı bistak görün bistak. Ana bu arkadaşlar. İleme gireyim, ileme gireyim, ileme gireyim, ileme gireyim, ileme gireyim. Akoy baradro, yak haf ayak udamay, yak haf ayak udamay. Agar hiç kana durametmişam. Ve şey parango. Akademi şöyle canlı ibaradayız. Billah. رقم 7 22 21 خوندم بخشیدم میری بخشش کجا رقم 1 میری بخشش کجا میری بلین 21 خوندمش میری بخشش کجا او میگه شی پلنگو رقم 6 خالی داریم شی پلنگو رقم 6 خالی داریم اکوی بازیگر هم قطعه رقم 6 میشه من دیگه تمام اکای شوهی اومد بگی اکای شوهی جو میتونه دکه تکشه بچه میریم بله شی پلنگو 7000 میریم رقم 1 میریم اکای شوهی دکه تکشه بچه باشه اکای پوپوی مفهوم 7000 میریم اکای شوهی کلی رو رقم بکشه بچه میریم اکای شوهی رقم 42 تکه جون اکای شوهی رقم تکشه بچه اکای رمان 500 دیگر نمونه اکای پوپوری 100 دیگر نمونه اکای شیرنیوز 2400 دیگر 2600 دیگر نمونه جون 2600 اکای کریم 400 دیگر نمونه بچه میریم اکای شوهی 300 نمونه اکای 200 دیگر میره شروع دار او میگه شی پلنگو رقم 1 میریم رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 20 همه گیریم اینمه گیریم شیر پلنگو گپ تمام با همی وارش شیر نه این همه وارای گفتگی 6 خطی 5 وارای که شیر پلنگو 6 خطی 5 وارای که بو اکای پوپوری نداره که خانده بمونید بریم شیر پلنگو وارش رقم 5 رقم 6 اکوی وارادو دوبرو پاجالو و نوارا شیر پلنگو اکو وارا مدرویم میری شیروی دار اکوی وارادرو
акои барад рошаи паланго бача шушин шел паланго бале бале акай шоин шашатя ак пас акай шернуз акам як 700 ро вардай верим ду пас када сеу чор шел паланго акай попури пас када акай попури акай попури о акай попури акам чор варад тай верим سپاس گامز دو سه خوری موشه پلنگو به میدان ای بیرون ای آدمو بیرون ای میدان آدمو تماشابین دو سه دواره سه سرولا خوری مونده سمیریم پنج شو نکنم شش میمون گامز تشه پلنگو میریم او میگیم دو سه دواره خوری مونده تشه پلنگو او میگیم ای نار کم شیرو نار اکای پوپوری چورا گیریتون اکتا میکنیم اکای پوپوری جون 300 200 گیر اکتا میکنیم کیره کن تمام дура давара дуро вардан рақами се холимон дурам дуро вардан шепалангои рақами се холимон мерем ака пул домад акаи попури пули домад мерем ау мегем шерои нар ау мегем эй наркон шепаланго гилада ау такай ка фокусан шепаланго ҳама каса хуш омадем се холимон мерем баса хела шуд душа киса касбек киша гир мерем шерои нар рақами 5 варай шуда рақами 6 мерем се мо холимон як ду се мерем акаи попури пул домад шебача بریم اکای شعر یک هفته دو اکادون 2602 آواز میمون اکادون ما اکای پوپوری اکا درجه 100 داشتی انا 300 400 که پاک 200 دیگر نونا انا که بود بابو اکای رمان 500 داشتی بچه 200 دیگر نونا برادر والی بریم رقمی 5 6 بکشه پلنگو رقمی 6 12 انا ها رقمی 7 رقمی 7 20 یک ای 20 شیر پلنگو رقمی 7 31 او میگیم رقمی 1 10 رقمی 2 31 این خولیه رقمی 4 رقمی 4 خود کی کنه 10 رقمی 5 10 شیر پلنگو 31 اینا میگیریم اینا میگیریم سه کارته که دوزده بود اینها میریم شیر پلنگو گپ تموم اکای پوپوریو 100 روبل داشته بچه 100 روبل داشته کدوم ما 100 روبل داشتی میریم دارسی شیر پلنگو نکه وارا شد 800 روبلی اکو 800 روبلی وارا شد انا هم میدونیم میتونم که مکه 800 روبلی شیر پلنگو وارا شد رقمی انا 7 رقمی 2 اکای شیر نوز میگم رقمی یک کمی دورم خاصی لبوش می جنگم اولی کیه جنگوار میگم میره شیر پلنگو 800 روبلی وارا اکای پوپوری جان 100 روبل داشت بخدا شد بچه
بریم. هفت یک کنچ بریم فهمون. شیپالانگوی هفت رقم یک شد برد روالیسه که ترا بزنه تا اکای کریم جو رقم 5 شنو دو اکای کریم دا 80 روبل اکای کریم دو دا درو دا 8 رو بکشون اکای شیرنیوز هیچ کار داره رقم تام دورم اکای شیرنیوز پاس گاب نیست بره شیپالانگو هیچ کار ندارم ادم همین دا 8 رو بکش مگنی اکای کریم بکش مد اکای کریم اکای کریم میگم اکای شیرنیوز رقم تام دورم هیچ کار نداره بری دارشی شاش رفته هست شده رقم بریم بریم بره شیپالانگو تو ها اکای شیرنیوز هیچ کار ندارم داورا رقم تام دورم گالس اکای کریم در دست من شیباشه 400 روبل داری اکای کریم در دست من 400 روبل داری شیباشه بریم دارشی گاب نیست همه که بدوریم بریم هفت نشون داد یک دو هفت یک دو هفت یک دو هفت اکای کریم yok شون شیباشه یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 11 بریم اکای جانوی ما بریم اکای شیرنیوز 2000 دوشی 1200 دیگر اونا 2000 بیگ شیباشه بریم اکای جوکر سلام علیکم شما بیو اکای دکجوی رقم یک 21 رقم دو 10 رقم صاف 11 اکا بو رقم یک اکای شیرنیوز اوشن شما شیپالان بریم رقم دو اکای شیرنیوز جون شیپالان انا 2000 بیگش بود 3200 اسم دو شیپالان 3200 بریم در چی خوری اکای جوکر بیو کی روز تولو بزیر چه کی بعد جمی انا اصل رو دو برو من دیگه دادم دو رقم تو اکای جوکر اگه رقم تو شه باشه رقم 6 خولی ای رقم 6 3 5 خولی شد شیپالانگو رقمش خولی داری 6 3 5 6 3 5 بریم karta olur. Oluşuyor şey bача. Oşuş. Ha bale oşuş şey bача. Şey falan gol rakam şaş se pamo kholiya ana ha. Akadyon karta rakamı şaş se pamo kholiya. Verin. Akay Shohin Jones. Şaş sevgu. Se pan akay Joker se pan. Se pan. Akay Joker akay Shohin. Ana sadr bilgad ona. Akay Ramajon. Sadr bilgad ona. Akay Popuri. سال دیگر نمونه اکای شیرنیوز 200 فیکس بود داد اکای 3000 دیگر نمونه 1200 داشتی اکای کریم جون برو مادر 5 سه خولی شده اکای داریم تو بازی بودم هم کارت حالش میکشه پلنگو عالیش کم بگو تمام باید هم کارت حالش میکشه پلنگو بریم اکای کریم همین هستیم 400 دورم دارم
بریم. اکای جوکر در همینجا اکای جوکر اکای یکو o zaman buzda bu şey başta daha kartal çekiyor. Verin. Akay Joker daha önce Akay Joker. Akay şeniyor. Ve dı hazır bu. Akay Joker kan pan. Joker kan pan. Akay Joker Akay Joker tabii ki şey başa. Semu kolumu. Akay Yako. Yako. Akay Yako rakam sevmeme gir Akay Yako. Akay Yako. Bale bale. Akay Joker rakam pan rakam şey başa rakam pan. Ben şey parago. Akadyono ma şey palangoy ma rakam se kholiya akadyono. Akoy bozingar şey palango. Rakam se mu kholiyay. Akadyo ke rakam buza sana şey palango olacak. Ne şey palango. Akadyo be pula parta şey palango pula parta akadyo ma. Akadyo ke pula olmuşsun. Akadyo ke sadır mı? Pan sadır oldu. Verin. Rakami yaza rakami de verin. Rakami de 20 ana ha. Rakami se au megem. Font tikhnuk. Rakami 4. اسیویک آنها رقم 5 22 میلیون تا 45 رقم 6 12 رقم 7 11 رقم 7 11 رقم 1 şey parango 20 şey parango 20 bu رقم 4 o şanga masivlerden ben şeruna dar şi gol şi men şi gazdan ka ben akay akay joker pastori akay joker au mega şey falan men dar şi gol şi tak hafpa Akay şerniyoz davasa bu ne takacağım 3000 oldu rakete bakışı baça verin o şu akay ana şehirde akay şehirde akay populda au mega şey falan go au mega şey falan go rakami haf yak semu khulyan haf yak semu khulyan verin ya tozamayız bekleyin akay şohin o akay raman o akay popuri ana hafsa diğer bir şey baça akay şerniyoz se adı rakete bakın akay joker o akay joker pastori şey palango
акаҷонои ман шерпалангҳо рақамҳои холӣ дорем шерина. Гап нест. анаҳа гилбоғ шерпалангҳо гилбоғ шерпалангҳо рақамҳои холӣ рак ҳафт шерои на малака ҳамин конакаҷо мекафон картаи навида ин меам мекушам шерпалангҳо кашидаги одамои ҷамъ кунем мекафон нуша заминаш мекунем шерпаланг заминаш мекунем картаи нав мемонуша шерои на мерем шерпалангҳо рақамҳои як ҳафт холӣ дорем шерои на як ҳафт акаҷо рақамҳои як ҳафт холӣ дорем шерпалангҳо шерои на акаҷонои ма акаҷоно рақами як ҳафт холӣ дорем шерои на малака мешавад чора намешавад се айкия дар ин бозӣ ҳичкан рақами се айкия дар ман айхиду тамом шерпалангҳо рақами як ҳафту холӣ дорем гириф кун акаҷон акаҷоно рақами як ҳафт мухолия хатис ду шерпалангҳо як ҳафт ду мухолия акаҷоно шерпалангҳо рақами як ҳафт се холия шерои на акаҷоно ҳамин вақти шумо шид ба фикрем як перевӣ кутем бабинем ака амиҷон зуҳуров хушом шербача акаҷон рақамҳои як ҳафт се мухолия як ҳафт ду холӣ монд чӯи бигаи халӣ шуд шерпалангҳо охир ака рамоҷон се рақами холӣ дорам ака чӣ қадр бикафонуша се рақами холӣ акаҷон шерпалангҳо рақамҳои холӣ дорем биё ҳамин ком мекафонум кадо мезад баъд як барои шумо як перевӣ метем заран як каналро тамош битем ки чӣ қадр ки одамо ба сар полиси га парсонда кунад
رقم 4 زمین رقم 5 بریم. رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 32 او میگیم رقم 3 خاکی خنک رقم 4 شپرنگو خاکی خنک اکا بو رقم 8 بو رقم خیلی میره شپرنگو رقم 3 اکا جانو میکشیم یا 10 میمسا میریم شما میخوایم میگیم با سیلکای از سر میپرتیم که برای کی این خیلی نمیشه شپرنگو این خیلی نمیشه آدم نگم تنستای این خیلی نمیشه مردم داره میبره اوتن پیری کنه که با همین حال دادیم نمود نه سکر امانجو جامل اکر امانجو کدام شش طرفه جون بریم اکر پوپوری پیواشه رقمی شویی پاس اکر شونجو اوش ریختم ما پاس تمامی هم ما پاس کرد خوب اکر امان کدام شش طرفه پیواشه بریم بریم دارشی مال دواسا پارت میرم ما کارتا میکشمش بریم اکر شوین اوش ریخته اکر امان اوشتاگی بود اکر پوپوری 700 دور اکر شی برومداد اکر جو که اوشتاگی بود بریم اکر جو که هیچ جهاز که خوندوشا هیچ نظر کارتات خیلی دوم اکر امان گفتی 400 اما کدوم 600 اما کنون کیه میرم من نفهم کدوم رو میگه اکر همینجا 200 رو تلویزیون میخوفون اکر امان سلام علیکم کجا اکدو کدوم 600 رو میگه بچه‌ها اکر امان جو بما جا که ترا بخونم که خیلی مردی که نمیشه بچه‌ها با تو روز میخونم رامان دو سه گولی گوش اکر امان دو سه زمانی که میشه گفتم هو رامان سه را بگی اکر جون چی بگم بو تو گولا اکر جون دو شیپلنگو یک دو سه چهار شش مخولیای شیپلنگو اکر پول تپافتم یک دو سه چهار شش مخولیای ما اکر جون میخوام شما میخونم میخونم میشه ما میام یا سیلک شپل میکنم اکر جونو یا سیلک شپل نکنم نمیشه میام با بازوی فسار میتونم میخوای فیلم مردگی شیپلنگو مردگی پارت تو اکر پارت تو اکر اما تو گولا شه بچا پول تپافتم اکر جون 15 میلیون پیری اکر جون میخوام شما میخونم میام کاتون دوام میتونم میام اول یا سیلک پردوم ادامه که بده رقمگی رقم زنی که اکر جونو یا رقم خولا غیر 5 میبینی
Ака ҷо худ 400 рӯи кай 300 рубл гад шебача 300 рубл дига. Оз миём ахарин оза давом метин.
شیر پلنگو همه کسا خوش آمدین میره شیره نه او میگه شیر پلنگو او میگه اکا جوکر رقم 5 اختا 300 گل موندگه تموم میریم کوه که تلفون یا حدلی سچه کنم اکا جونو گفت تموم هجیه گفت میکنه شیر پلنگو انا ها میریم اکای اسمکی سلام علیکم اکای اسمکی سلام علیکم اکا جونو رقمای خولی داره شیر پلنگو رقمای خولی داریم اکای رقمای خولی داریم شیر پلنگو نه اکای فیل گویم سر بو سر دیم میریم میریم شیر پلنگو گپ تموم از یک گپ سر میکنیم بچو گپ تموم چور گپ تموم اکای اسمکی رقم چور اخیر میریم اکای اسمکی رقم چور داشی اکا جونو یا سیلکا شپای میخواد با بوزیده دوام میتین شیر پلنگو با بوزیده دوام میتین گپ تموم شیر پلنگو گپ تموم ای دیگه گپ سر کردیسه شیره نه میرسد یک روزه که ما و تو میسوزیم میگه کو اکا جونو همه کسا خوشم اکا جونو رقم میگیرن رقمو خولی همه رقم غیر امی غیر ای 5 چور خولی شیر پلنگو غیر ای 5 چور میرین شیر پلنگو گپ تموم خیلی کارتن باید سر میشونیم کدام اینا آمدنو او اکای اسمکی 300 اومد بریم ای نرد بینم اکا جون نرد بینم اکا جونو شیر پلنگو میرسیم یا سیلکه شپای میکنم من یا سیلکه شپای میکنم کم گایا انا سیمانه تمام اکای رمان رقم 3 بگیفتای میره دارشی اکای رمان رقم 3 اکای رمان جون اکتا میکنیم بچه اکتا میکنیم میریم همتون باشا که ناو دیروز خیلی که فیلم باید جاوید باید بگردم خیشتم ما حیرون شدم فکر میگن کو با کم بدش شگر میرن شیر پلنگو گپ تمام از یک گپ سر میکنیم شیر پلنگو گپ تمام شیر پلنگو ما با شما روحان جسمان میفخریم روحان جسمان کی رو تو نفتم باید اگم اگه شوخی دیگه باشم بگم شو تو ایک جمله کری ما افتاماتا ببریمش ببریمش میرن شیر نه اکه اسمکی رقم خولی میشه خیلی خرسان میشه ما فکرم کی خیلی در رقم میرسه یه بوزینگا رو میدونن هست اون خیلی که کم تلاش صبر کردن صبر و یکو اگر سه بچه ها میگن صبر کنی کو ای حولو اتلا میشه گپ تموم یکی یه من نگفتم یک کدامای کلام کردن بله اکی رمان شیر پلنگ پلت اومد اکی رمان گپ تموم اکا جون اکی رمان جون گپ تموم پلت اومد گپ تموم شیروی نه اوه اکی ابوبکر ای بچه تو با جوان بوده حضور رقموی خولی داری نام پیری کدام رقمو خولی رقمی انا یک هفت دو 5 خولی های ای شش یک هفت دو 6 خولی های انگی آخینا چیکم رنگی چی بوش میشه ها چای نگاه کن از سال کرد
Aysan bekashim, Aysan bekashim. Aka Abubakr. Aka Abubakr Sher Palang. Raqami 26. Yap tamam. Yak dese şu 5. Yak dese şu 5. Ama ki yak haf mo kholimon Sher Palango yak haf mo kholimon merim. Ol ma yak sirka padisa kaysan ko kadun darag mu dama jam kila ke badi peri fami khila. Ama aka asma ki men kanalimon chkhalai kha ki توقع میکشید خولی شد نمیدونم چه خولی شد میریم کارتر هم علاوه شد ها کارتر از کارتر نو میتونن شه بچو کارتر نو خفتم بزرگ شه پلنگو شما سخن که شما گیره فیلا ادامه شد درین ادامه بدرین اکا ابوبکر جو رفته کلام اکا ابوبکر بعد هم وارد ازو سه صدا بود نه خیلی نمیدونم دوای نرسی رفتین شه بچا نه بینمی کلو دم زمینه کلو دم زمینه کارتو زمینه بله بله کارتو زمینه میکشه بچه کارتو بدوری بله پاکه اجازه ده چخ میکنه بریم شیر پلنگو خیلی بچه ها اولی بو همی اکای اسمکی من نورشیدم نه اکای جوکر تو 300 دور من بوزه دیگه من بودم و دیواینا و در اومدم اولی 300 دور اکای جوکر جون شیر بچه چخری نوش اکای خیلی گاو راز اکای خفا میشه شیر پلنگو رسد یک روزه کیمو تو یک جویا میشه میگه توی نبورا شوا شیر پلنگو شیر نار ما با شما روحان جسمان میفخریم گپ تموم گپ تموم من دیگه گفتم میشه شیر پلنگو گپ تموم بله بله اکا جون اکا ابوبکر جون میگم شیر پلنگ بعد یعنی واره نزدی بعد دیگه برو خالیفش کرده برو برو رفتی مثلا اکا ابوبکر بعد ترى باخذ اکا بود ابوزی بعد دایم کانال خیلی میدونی که خپل کالو قطمه درو اینو شگیری مزه ایت شیر پلنگ دا شیر پلنگ گلاداو اولی سودی شیر پلنگو رقم یک هفت مخوله میکنه ازشتم شیرو نه رقم یک هفت مخوله اکاجو رقم میگم یک هفت خوله بوزی اک بوده اونی مخیا بچه بگاه شه وقت کول نکنه کدام وقت کول میشه شیر پلنگو اکوی رقم درو این نار تومین شیر پلنگو نار تومینم میریم اوه دور داد بوی سما بوی شا میدرم تمام حالی میبینم اکای رما او اکای مگامت خوش اومد یک شاش یک بگی اکای مگامت یک هفت خوله اکای مگامت یک کم بزرگی زور وای خوش اومد اکاجون اکای مگامت رقمی یک دو تا میریم هفت مو خولیمون اکای رما انجام بده اگه ادامه بده مقصد بزرگمون دیگه پاوز نشه چقدر اکاجون یا بربرا مقصد رقم خوله شوا بوزه ببریم هایش کن تمام اکای رما اکای اسپاکن دو دادن دیگه 5 دونه دیگه پالیس شدیم تمام اکای رما هفت ایخد سه و هفت ایخد تمام گپ تمام اکای رما جون سه و هفت ایخد اکای مگامد یکه تا میکنیم اکای مگامد شما دی اکای مگامد هفت صد نوراف اکای رما سگه یک رقم یک اختای میریم اکای مگامد یک تا میکنیم بوزیا بودم اونی مکران گپ بتنش کنیم بچه نو کانال عزیزترین کاتجی به ادام عمره یایروی جی من نفهمم چه خالی شه و شو مردم کانال عزیزترین کاتجی کانال پاپولار نی در آسیا در تیمور همی انا کما تعریف میکنم او میگه شروع نه اولی هست اکو بودینگار هست اکه اصلا گاز بودم خیلی گفتم بودم بعد چنین دروغ تعریف کنم تو گفتم جا گازی سیم
اکای مگامه رکت بکن بوزا سامته شی پلنگو اکای مگامه رکت بکن بوزا سامته بریم او مگه شیر پلنگو گپ تموم ایز یون نمیشه بخدو اکای یونو او چیگاب اکای بیلاین دک دیوی اباچا باخدو موتور ایسیل کپارت گریجش دین رقمو خوری تو بوده بشپیم بوشال چور دیگه کسدی ای نارت بینم آخه اکای بیلاین جون اکای افاکی جون باخدو ما داود واسه اکای گینا سرسی و دستان تو داشتم با کرتان تو داشتم گا پول بیسو شد یک کرت ساچو خنم که دیدی نه پلنگو اینا رقم اینم پایین پدنال تو ما برایش میگیرم جودوری هولی بیومود اکای رامان بیو رقم هفت پاس کن اکای بیلای دبته بزنه کلای پسخاتمون ماسا اکای بوزینگره بزنیم با افرا معنا کنیم دیگه نه گفتن خیلی نمیشه نه اکای بیلای یه حوز میشه رقم خورش شه باشه یکم او چختی میشه خیلی من فعلا ندارم که شو بوز میکنه و برای کایت بازی ختم میکنم برای کایت بازی ختم که بازی تون پاوز نشه بازی کنیم اکای بیلای جون همین جا به شی پلاک یکم او چختی شینا بریم سخنتون در زمین اونمی کارتا نمومه کارتا انا قلباغ بباغ انا یارم بسرو انا میریم بسفر انا دلداغ بدار هر جا که سفر داری قربانی سرت گردم ای در پدرت نالت بریم اکای مگمید پولش موشین زد اکای مگمید رقم تماشین زد چقدر پولت بریم 1 2 3 4 5 6 7 8 9 اکای مگمید کجاشی شی پالان اکای مگمید میری از بیلبان میدونین نه اومدای اکای مگمید همینجا اکای مگمید نموشم اگر اکای بیلای میتونیم اکای بیلای در همینجا شی بچه ها اکای بیلای این بلان اکای حرام هفته که درست چطور شی اوه من بتیش پلا پارتو شی بچه ها اکای مگمید پلا پارتو اکای بیلای جون شی بچه ها یکم اوچه گفت تموم اکای بیلای جون گفت تموم ادیه گفتن بریم شی پلنگو تو دواز میکنم اکادم توز برای اون میرم موضوعی نوای بگیم دا رقم یک میره او میگه شیره نه او میگه انا عقل باغ انا دلداغ بدو انا میریم به سفر انا میریم به سلو اکای مقامه تیز دیست این بلا کارته نوای کوک چوزا نوای پینا همه اکای هست میکنه رقم چانده شوره یان گم شد هیچ گمناش اکای مقامه پولت نو اومد میریم رقم یک کایف کرد بله میریم رقم یک برومان رقم یک میریم شی پلنگو میریم داشی اکه بازی اون سامت شی پلنگو باسای شوخی خنده رفتیم رقم تو نمیخونم اکه جو که رقم 5 200 روبل دیگه نمونه اکه اسپاکی رقم 4 200 دیگه نمونه اکه رمان 7 3 100 دیگه نمونه اکه 2 6 اکه عبدالملیک دهانجه 600 دیگه نمونه اکه مگمید 1000 پارتوفتی اکه وقت بفین نمیگونی اکه وقت بفین نمیگونی چیز اکای مگمید 1000 پارتوفتی خود دافکرمه اکای مگمید اکای ابوبکر روخی اکای ابوبکر کارو چی اکای مگمید چند هو 1000 پارتوفتی سال دیگه نمونه میره شی پلنگو گلا داو تا کرده کفون سا کرده میره شی پلنگو داوش بولش میشه رقم یک 23 او رقم 2 خاکی کنک دا رقم 3 دا رقم 4 اکای اسپاکی قطور دا
رقم 5 او اکای فوق سلام علیکم 21 یکم بودیگان زورا رقم 6 21 انا رقم 7 رقم 7 خب کی کنه دا شیر پلنگو بول رقم شاید اکل او شاگیم میرم رقم 2 شیر پلنگو دا او چابنه دا او شابنه تو شیر پلنگو یکم او شاد اکای بیلاینه دیمو چکای بله یک دا توی کار کنه بله اکای مگم دو شاب بگیم یکم او چه اکای بیلاینه بو شاب دیم اکای ولکای اگر بمیترا اکای ولجون شیر باشه دو شابنه تو جوی خلاصا اکادو حال جوی خولی سایو بله این شب یکم بره شیر پلنگو اکای رمان هفت سه پافتورای اکای رمان تمام اکای ولجون میرسیم هیچ جانا میریم رقمو خولی میشه اکای رمان پول دوم او اکای ایشونم او میگم اکای ایشونم شیر پلنگم با او شب نمیسیم اکای شنجون پافتور باشه اکای رمان جان پافتورای دو پاس لگوی تو پاس نمیتونیم اکای جوکی صد دیگر میمونا اکای اسفاکی انا صد رو بیلگر میمونا دیم خود میره اکای رمان انا 200 رو بیلگر میمونا شیر باشه اکای ابوبکر 400 رو بیلگر میمونا اکای مگمید 1400 رو بیلگر میمونا میره شیر پلنگو اوچیت یا بول بخونمو نمیش بابا اکای بیلای اکای ولک اکای ایشنو میریم او میگه میرم رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 او اسپاکی خطور 32 انا ها رقم 5 خوکی خنق 10 ايوه زار رقم 6 20 رقمی 7 22 انا ها رقم 1 شیر پلنگو رقم 1 ناتور ایش آشا ترینکا کمیم رقم 2 نارد بینم میلیون 32 راش کاسه اوچای انا میخه بود انا ها اکای اسپاکی بوله اسب بوفلوی بچا بوفلو کی هم زمین نگیرتن ای بچا اسب بوفلو بله اوشا اکای اسپاکی بوفلوی بود نگیرتن اوخی ای بچا ای باها کارتنا اکو نه گذارونی ای دوخی سیویدی یا بیوی بزنه یا ایرو این صفحه اکای مگمید اورون شاکین گار چانه یکم شما موشد که اورون شه بچا مکی تر ایبای سیا اکای اسپاکت عصبی کردی اکای اسپاکت عصبی کردی بره شیر پلنگو یا اکای اسپاکی خیو کنه هول دا بوله اسب خطی بزار ای بوفلوی بزار بگی شیر بچا کی گیری تانشا بوفلو بزار بگی کجا گیری تان بوم تان گذاروندا اشترا گیری شیر پلنگ اسپاکی چوبگو او اکای جوکه اوشی چوبگو اکای اسپاکی اوشی چوبگو اکای رمان اوشی چوبگو اکای عبدالملک 200 گانو خوی بگو اکای مگمید اکای ابوبکر 200 گانو اکای مگمید ای بچا 1900 گانو هم پولا تگیرسی کو بریم رقمی 2 رقمی 2 20 انا ها رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 30 20 شوخی تو بس نگی رقم 5 رقم 5 انا ها 21 رقم 6 قلة دا او تا کردیم 30 برو واریم 30 رقم 7 22 رقم 1 22 نه که وارا جزی کنگی رقم 6 اکا ابوبکر اکا ابوبکر جو او شواشه بچا میرم رقمی 7 ای نه تو میلیون شیر پلنگو بریم اکای اسفاکی 4 وارا اکای اسفاکی وارا نشد 30 زد 30 یه وقت 30 فراموش کنید شما رقم 6 30 بود ای مبارک شد بله مبارک شد شیر پلنگو اکای اسفاکی رقم 6 30 بود وارا نشد بریم اکای رمان اکای جوکر اکای اسفاکی پافتورین بریم
او شعرهای نر او میگیم. تموم. اکای جوکر جان راکت هم میکنیم. او کدوم پول پارتوف. او اکای اسپاکی خارج کرد. اکای اسپاکی 600 دیگه میمونه. هی اکای رمان پافتوری اکای رمان. هایش تموم میریم. اکای ابوبکر انا 600 دیگه میمونه شی بچا میریم. اکای مگامی 1800 دیگه میمونه انا ها میریم. اکای اسپاکی پارت اکای رمان اکای جوکر راکت میکنیم. پافتو اکای رمان پافتوری اکای رمان نباشه اکای رمان جون یا هایش کنیم شی پلنگا رمان 600 را میبینیم 600 ما باشه میبینیم. اکای اسپاکی اومده اخر نمیاد. برابر. نه رقمی 6 سی بود اکای اسپاکی رقمی 6 سی بود. نه با هم درو میبینیم خودش پلنگا میدرو میبینیم. رقمی 6 اکای سی بود. سی بود اکای سی بود. اکای جوکر اکای رمان راکت میکنیم. اکای رمان جون پول نمیاد اکای جوکر اوخا کدوم بده پولش پارتیام. اکای رمان راکت داره انا اکای رقم داره اکای رمان یا اکای رمان دو تا اکای جوکر یا تا راکت هم میکشه پلنگو پول اکای اسپاکی اومد پولش اون نمیده شه پلنگو. اکای رمان جون نمیده پولش بچه اکای جوکر اختار میکنیم. اوپا اکای جوکر 400 رو 300 دیگه میمونه. بریم. آهرام ایکلو سلام جوی خلاص می. و اکای بهراجو شما اکای دا اوچ میرسیم بعد دو دام ختی. اکای بهراجو جاد میکنیم. اکای بهرام بریم. اکای رمان پول نمیده شه پلان اکای رمان جو پول نمیده شه پلان. یاکوبین خوب اکای بهراجو میرسیم اوچ تو میرسه شه بچو. یه می خلاص اومده بود که نام نمیاد شه بچو نمیاد چی. بریم. رقم 6 داره شه بچو رقم 6 رقم 7 میریم. اکای رمان جو ابی جوشی پول اکای رمان. چک ده. جو پاس کن چک شامل میخوای. چک شامل مدرک. نشد چون یا خود نمیبینه. اکی رمان نیومده پول که جون اکی اسپاکی اون دیگه 700 رو باشه نمیده. اکی همون در چک طرف 700 باشه بچا. در کس گرم 700 باشی. ممکن نیست در چک نمیده شه بچا. ای بازی ماش. اکی جون آمدون منو میکیمیا پولی خدود. ممکنه دو بورس 300 روی کرگی اومده گه 300 بود. خد هوا صاف نکنه. اکی رمان تو در 48 رو میکنه کو. اکی رمان تو در اون 48 رو میکنی. Gavne sakın. Akay ba arıca burge bu ne zavasa ben bolu buraya. Akay ba hodu akay raman tu da WhatsApp çilaçlar şöyle davızı bebank çilaçlar şöyle kadar ku. Verin. Akay raman pul dumaya çorsa digad me ona. Verin şey palango. Au megem mikrofon şöyle na akay rakami ha. Rakam haf kiyar. Akay raman. Akay raman rakami haf ta mikrofonu. 20. Rakami yak. Rakami yak.
11 اکه رمان پول دوما رقم 2 لیست 2 دکای رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 11 اکاجون 22 انا که اکای برادرو مرحمت برام میدرویم شیر پلانگو وراجون بیا بس اکای باهونجون شد اکای رمانجون همینجا دی اکای رمان میری شیر پلانگو بنا میگه دو واتساپ رو دوز بیر بنا میکنه میری انا ها برادر میجنگیم شیر پلانگو برادر میجنگیم وارش رقم 2 رقم 5 اکای بوزوق شو یاورگا اکای ابوبکر رقم 6 ای نارد بینومرین اکای اسپاکی رقم 4 ای نارد بینم اکای رمان با چک پارسه جو اکای رمان بیا بچه بوزی یکن اکای رمان شیر پلانگو یک هفت کی بود یک هفت رمان هفت سه 2 6 یک اکای مگامی ای باشه افریم مودمو قفوی بخدون که بیزو من کارای میکنم شیر پلانگو افریا پیش میکنیم اکای ولگ داورا میدور اکای ولگ رقمی چمو خوره کی توشته این مردم پساله اکاجون شیر پلانگو والاش ولگ رقمی 3 کی 3 اکای رمان پول دوباره در اکاجون پیش میکنیم اکای ولگ رقمی 3 میریم 1800 اکای مگامه چوکر 1800 تا والاش برا اکای مگامه رقم والاش شه باشه چوکر 1800 میگوی میرین شیروی نه شیر پلانگو والاش برا اکادمی ما اکای ولگ راکت هم میکنیم شیر بچه ها میرین دارچی اکای مگامه در خم تداوره بدون اکای مگامه اکای مگامه در خم یک تداوره بدون اکای مگامه من میدونم میدونم اگر میتونه اکاجون ها هم جواب نتا داخل میتونه اکای فیل جانده خفای تو همین تو کشیدم اکای بیلان جواب نتا داخل میتونه شیر بچه تو کشیدم لا این مخلوم بلیش مای میکشیم جواب نتا ای جواب دود اکای مگامه دیگه تویش میره شیر پلانگو میره شیر پلانگو رقمی 2 5 ورا کرد ای رقمی 7 رفت بمون 2 ورا کرد خطی 5 او میریم گیرتون اکای مگامه سیاد دو برام اکای مگامه دیفرا پیش میکنیم رقمی 6 اکای عبدالمالی یا اکای ابوبکر 300 دیگه دونه شه بچا میریم رقمی 4 اکای اسپاکی او 300 دیگه دونه شه بچا اکای رمان 400 داشت 100 دیگه دونه کجون وی 1800 شگار اکای ولگ پول پاسس اکای ولگ اکای ولگ 300 دیگه دونه شه اکای ولگ او اکای ولگ 300 دیگه دونه اکای مگامی رقم 1 اکاجون 1800 و 1500 دیگه دونه میره شیر پلانگو اکای ولگ پول دوما شه بچا پول دوما قدم بزنه او شوا 1800 رو رقم 3 میره دو برای نشون بود رقم 3 میره شیر پلانگو رقم 3 الحمدلله رقم 3 او اکای ولگ 31 او میگیم رقم 4 20 12 رقم 5 21 رقم 6
20 رقم 7 22 افیر گانده کفا کرد رقم 1 20 رقم 2 شیپارنگو خاکی کنه 20 اکاجانو شیپارنگو بور رقم 6 اکای ولگ اوشش رقم 3 اکای ولگ اوش 4 رقم 4 میریم اون میگه من اکی میریم شیپارنگو سترکتور کدا ای نه کومبینو اکای رمانجون هارد کارتون پافتوش اکاجون راکت هم میکشیدن راکت هم میکنیم اما اوکی دیگه راکت تمام اکای اساسی کارتون اکای اساسی 300 دیگه درو بریم تمام اکاجون راکت هم میکنیم خود داوود واتساپ داوود زبیربانی پارتون سایت توری ای رو ما خونه میریم اون میگه گلا داوود boş takar boşi اکای با ول داداس ما 2000 سال اکاجون رقم خورد میشه بعد اکای بیلاین خیلی بگیم دا بیلاین با ول وقتی بالا مرسی خیلی برام فلاش تو مدام میگیره خودم جزئی رقم 3 تا رقم 4 میره این نه تو میشه فلانگو گلا داوود تاکده کفون ساکده میریم اکای جوکر 200 دیگه نونشه بچا اکای اسپاکی 200 دیگه نونه نه اکای رمان راکت هم 100 دیگه اکای عبدالمالک 100 دیگه اکای واک 100 دیگه نونه اکای مگامد 1400 دیگه نونه میریم اکای ولگ 2100 دست مدرشه بچا میریم اکا بوزی توزای چه اکا بوزی توزای نفهمیدم اکای رمان 500 دیگه نونه بچا بریم می کفایش پلنگو رقمی 4 رقمی 4 21 رقم 5 21 انا ها رقمی 6 20 انا ها رقمی 7 12 انا ها رقم 1 گراما رقم 1 20 رقمی 2 20 دارد بینو رقم مگامه دخوی رقم 3 شیر پلنگو 22 اکادو بو رقم 3 کی بود اکای رمان اکای رمانجان او شما اومدی وارد داوخی جزی کردی من رقمی 4 او میگن شروع نه نارد بینو اکادون نارد بینو میره شروع نه دارش بورس میگه گیلا داو تا کاری کفون ساکه شیر پلنگو کفون ساکه اکای با کجا پافتو بوشه اکای کمی کشه باشه پافتو بوشه اکای کمی کشه دیگه انا تمام وقتی پافتو تمام دیگه هم حوزه سوندو شیر پلنگو حوزه هم سوندو بریم دار کالا توپ بزنیم بریم شیر پلنگو رقم بو 3000 رقم 4 میره رقم 3 رقم 3 دو سه تا نگیتی باوارا زده اکای رمانه اومدی بو هفت سامی کنجا قبلی نه که کنج دادن رقم 40000 دیدی رقم 40000 اکای جوکر او سال دیگه اونا اکای اسپاکی او سال دیگه اونا اکای رمان او 500 که باشه کارتا دا انا 900 دیگه اونا اکای عبدالمالک راکتا اکای باکر اکای مگامد 1300 دیگه اونا انا هنگلا داو پاکن که فوکس اکای تاجوان سلام علیکم خجون رایا کلی چاش تمام اکاجون ایدو فلیچ میکنم شه بچا ایدو فلیچ میکنم اکای ابوبکر رمان 400 روبل دیگهش اکا 400 دیگه نونا من شیفالنگو رقمی 4 رقم 4 20 رقم 5 او 5 کیای اکا جوکر ترینکا کلیه رقم 6 22 رقم 7 اکا جو زیاد شده باشه رقم خولنز رقم 1 انا ها 22 اکا تاجوان شه باشه رقم 2 خوکی کنک 20 اکا جو او شده باشه رقم 3 رقم 3 22 وارد جزی کلاگی می اکای جوکر او شامی اکای جوکر می رقمی 6 او میگن شیر پلنگو او میگن همه کسا خوش اومده شیر نه هر جا کی سفر داری قربان سر گردم قربان سر گردم
بره شیپالنگو یکا گلی گفت اگر شیپالنگو 5000 رقم 6 میریم یکا گلی گفت داد سخن اکرد از نمونه اکا خفه نشوا گلان شیپالنگو شما داولی باشه شما میره شروع نه اکا جو که 600 رو دیگه اونا اکا اسپاکی او اکا رمان 700 رو دیگه دو رقم داری اکا ابوبکر 200 دیگه اونا اکا مگامید شیباچه 1200 دیگه اونا میره شیپالنگو رقمش 5000 رقم 6 میشه جوناشون رقم 6 اکا بلاجو خود خولی شد اکا اون خود شیباچه 20 رقم 7 10 میره رقم خولی بشه شیپالنگو رقم 1 10 خولی شد اکا اون اکا بلای رقم 2 20 آنها رقم 3 22 آنها رقم 4 12 آنها هی دو تا زومه تموم رقم 5 22 اکو 22 اما اکوی ورادرو کلای پوست داورم بو بجنگیم یا وراد اکو بجنگیم وراموزو یا بجنگیم نشون تیم مو وراموزیم بریم او میگیم گلا دا او تاکای برای سا کردیم شیپالنگو گپ تموم براش دیگه رقمی 2 رقمی 5 3 رقم 5 بریم اکای اسپاکی رقمی 4 تموم بریم اکای رمان رقمی 7 گپ تموم میریم اکای مگامید رقم 1 گپ تمام میریم اکای ابوبکر 2 6 ابوبکر 2 6 میریم اکو هم رقم کشا گیرتگی میریم دباینا جونا مونده اکای فول گمی رقم کشید تا اوچیا دمون لگیر تا باری دوای میریم ای نه تومی شروع نه آنها بویگاری غارتی تانگا شیپالنگو دو نشون سه نشون رقم 4 میره شروع نه اکای مگامید جون بخشش دو اکای جون دبارن هیچ کدام نشه کس بزن 1800 رو شوا این میتاری میره شیپالنگو شروع نه رقم 3 نشون رقم 4 میره او اکا جیانجون شما شیپالنگ سلام علیکم اکا جون او میگیم شری نه گفتی گفت دوباره پاجال وات کانال از این ترین کاتیجی نادیشته تا کانال ما پانل اکا جان کان کامرسان گام داده شیپالنگ اکا ابوبکر 400 دوم بریم رقم 4 اکا اسپاکی راکت میکنه اکا اسپاکی شگری خدا اکا جیانجون اکا اسپاکی راکت میکنه میریم رقم 7 اکای رمان 400 دیگر نمونه بچه رقم 1 اکای مگامید 900 دیگر نمونه 1200 داشتی اکای ابوبکر 200 داشتی 400 رو کردی او شده میشه بچه اکای اسپاکی اجدار کنیم مگذارم اکا بله اکا جون میگذار اکا جون اوی 600 پا 700 پا فقیدی 600 رو دوباره دوم 300 300 200 پا 100 اکا جون اکای امین دیلوار دوبرو پاجال اکای اسپاکی جون راکت هم میکنیم بوزه دوم تشه بچه اکا هوا پارتو یک از دوارن پارتوی نمیشوا بری اکادون هم اکا اسپاکی اجداد میکنیم می پارتو میکفونیم اکا اسپاکی اجداد میکنیم می پارتو میکفونیم کولی او جوی خولی است اکای کولی اجون شیپالنگ رقم کولی خوزیدنش ندارم دا اوچ شد برایش اکادون بدم یک اودام دو اودام خطی شیپالنگ اکای کولیا بود اکادون دا اوچ شدنش دارم جوش خیلی جنگی و خطیمون بریم اکای اسپاکی جون که جوشی شیپالنگ مرا بینید تمام اکادون نویسیم اکای امین جون اکای امین جون نویسیم تمام اکادون خیال که دادی بازی نکرد در بازی نشه و تمام این وقت خیال که شیپالنگ اکای امین جون اکای اسپاکی که جوشی شیپالنگ همه اکای اسپاکی پارتی میکفونیم شیپالنگو اکای اسپاکی اساسی کوتاه دیگه اجداد میکنیم پارتیا میکفون نه پارتی خی رقم شده اگه کسبتیم مقصدش تو به خفگی شادا بونا که سرات دادم اکای اسپاکی پولش ما شیپالنگو 200 روبل دیگه شون اونا میریم
یا بولگه رقم تو نمیخون شه پلنگو اکی اسپاکی رقم 4 200 داری اکی رقم رقم 7 شه بچه 400 دیگه داری اکی مگمه رقم 1 900 دیگه داری اکی ابوک 2 6 او اوش دی شه پلنگو 1800 روز اوش هایش میکنه شه پلنگو رقمی 4 رقمی 4 تمام اکی بول رقمی 4 10 رقمی 5 شه پلنگو 12 رقمی 6 20 رقمی 7 21 انا ها يجي بالداش نقرز هاد مقرز اي رقم 1 21 انا قلبوك بابو رقم 2 11 رقم 3 رقم 3 خاکی خنک دا اکادیونو 21 21 20 همه گیریم 12 همه گیریم 10 همه گیریم این احمق همه گیریم این همه گیریم شه پلنگون صادربولی برا شهروی نه صادربولی براش می می جنگیم می دروی می جنگیم شه پلنگو براش نه رقم 7 رقم 1 میریم 7 نشون داد رقم 1 میره شه پلنگو اکای سالجو خوشم اکاجون خرامی اکای سالجو جونس داو شبرس بود اکای ابوبکر گفتم لبوی بریم قتل لبویش می جنگم بازار نول میریم اکای ولگ رقم 3 گفتای اکای مگم هاف اکای انا رمان اکای رمان رقم 3 تا دور میتونش میره تمام اکای میلیون روز اکای رمان فهمم اکای رمان رقم 3 تا میدورشه بچا نه دور میتونش دا اکای ولگ اکای ولگ رقم 3 چور پاس داده اکای امینجان دیلدور رقم 4 5 پاس داده تمام 5 پاس میریم اکا اکاجون اودامو درماده سشخه پاپ میکنه پلنگو اکاجون رقم 6 رقم 5 دواره 900 روبل خولی مونده شه پلنگو رقم 6 رقم 5 دواره 900 روبل خولی ای اکای امینجان دیلدور شه پاچا 900 روبل راکت میکنه انا اکای ابوبکر راکت کارو میره شه پلنگو اکاجونوی ما شه پلنگو گپ تمام اکای ابوبکر اومد اکای امینجان راکت میکنه تمام اکای ول پول دور شه پلنگو رقم 6 5 خولی مو شروع نه اکاجونوی ما رقم 6 5 خولی مو شه پلنگو میریم بله شده دار شه پلنگو رقم 6 5 خولی اگه خاطر که bu جنگه خا اما سکمه اما سکمه رقم ساکه ول کای رقم ساکه ول دیوافت به دروی می جنگه شه پلنگو همین جوی فیزیکی بوزی اونا شما در اینجوری برای یا بوزا بلفش میکنه شه پلنگو دو تختمش بکنم مانا رقم 7 نشون داد رقم 1 میرم 2 چمو خولای 3 4 6 5 خولای 7 1 2 3 4 5 6 چی؟ برای چی؟ اکای ما برای چی؟ نفهمیدم اکای ایشون اوک شان شه بچه بریم اکای ولگ رقمی 3 2100 داشته شه بچه 2100 مینوس 900 1200 دیگه میمونه شه پلان 1200 دیگه میرین دارشی اکای ایشون جو خوش اومدی سعی مبدل اوخی اکای رمان تو سه دوباره پاس کردی اوخی چرا دوباره پاس کردی اکای جون بریم اکای ابوبکر رقمی 2 اکای جون پول دوما اوش دیم اکای امینجان دیلدار فجدار بکنه طرف اکای امینجان اجدار بکنه پولش بگم میکنه وی 2600 شه پلنگو اکای رمان میگم پاس نکرده اکای رمان صادر میلگاش اوخی اکای رمان جو پافتورا نکرده شه بچه اوخی مردم اکای گفتنا سه پاس بیایید از سه پاس کنم میگیرم شه پلنگو سه پاس کنه سوی بوش در اکای رمان میتیم اکای ول 2100 شه بچه هم تاری میکنیم بخدو شه پلنگو اکای رمان رقم سه را میگیری رقم تا اکای رمان یا وارن 900 روبل واقعا 110 فرانک زنه شه پلنگو سمان اولا اکای بیلنجو نگیرم اوکی اکای رمان
400 دیگر ای 400 داری 500 دیگر حرکت کن اکای رمان 500 دیگر حرکتش کجا برین اکای امیجان دیلدار پول تو ما 100 دیگر داری کجا سه میگیرم تمام اکای رمان 400 داری 500 دیگر حرکت میکنی کجا همین خیلی بود خود ادامه رقم پر میکنی شیر پالانگو میگیری کجا اکای بلند کجا بی رقم 6 5 خالی موند $3600 میره شیر پالانگو خیلی که اکای رمان اجداد که 500 گشت بیا بوزه دام میتونم اکای اگر میگم میگیرم از همه رقم پر میشه ویش و یکم دا فهم همش پر شه اون شما اکای رمان پول دوم او میمونا خیلی میره شیر پالانگو کاس میزن او شوا رقم 7 نشون داد بود رقم 1 میریم اکای رمان در همینجا شیر پالان میره رقم 1 اکای رمان جو محکمه و خیوج کشید میشه بچا کشید میشه میرسه اون دوباره 20 میشه شیر پالانگو برام میشه اکای رمان اومدی شیر بچا رقم 1 دا رقم 2 اکای ابوبکر 22 رقم 3 21 رقم 4 11 رقم 5 شیر پالانگو خاکی خنک 20 شیر پالانگو بو رقم 2 اکای ابوبکر اوشا میگیم اکای جو دش رقم کشتاگی بدون 22 می اوشا شیر پالانگو رقم 3 بعد کارتا کشتاگی که درولما میشه ببین اکا اوش شما رقم 2 برین دالچی او فارینه برین دالچ اوشا هایش کن هایش هی اکای اخوی کفمون گچی اوشا میگه اکای ابوبکر شیر پالانگو میره شرونا رقم 2 رقم 3 میره اوشا میگه شیر پالانگو گلا دا او تا کردن کفون سا کرده شرونا میرین دالچی بولش میش میگن کو نون پاری میره شیر پالانگو او میگیم ببین کی پول کار یکی boş میگه که مازوشو پارتی اکاجونو bugün کی نو خدا جامعه نو اوتنا bugün osmanlaşmış کی برین اکای رمانجون هزار دیگر روی کدای اکای جوکی 500 دیگر میمونا اکای اسپاکی 100 دیگر میمونا اکای رمان 800 دیگر میمونا هزار پارتو چه پلان اکای ابوبکر 2600 3400 دیگر میمونا اکای مگامد 800 روبل دیگر میمونا بره شیر پلانگو او بگین ورا در رقم 2 زار شیر پلانگو رقم 2 برای زار مازادم رقم 2 زار میره شیر پلانگو رقمی 3 رقم 3 اکای رمان 21 رقم 4 اکای اسفاکی 20 رقم 5 11 همه کسا کشون شیر پلانگو رقم 6 انا ها 10 رقم 7 12 رقم 1 20 گلا دو تا کردن رقم 2 کشون سا کردن رقم 2 11 اما که کردن چی گپ شد 21 20 11 اینا میگیریم اینا میگیریم شیر پالانگو بو رقم 3 که رقم او شاب با 21 زد بره شیر پالانگو رقمی 4 او میگه شروع نه این مرد رو شیر پالانگو او میگه شروع نه او میگه اوشا میگه شیر پالانگو اکاجانو برادرها افیرا کم پیش میکنیم افیرا کم پیش میکنیم تو که ای بودی خفا نمونیم از یک کسی کش گپ همون شیر پالانگو با همین گپ همون عزیزه گسر میکنیم
حاجبه جان کرده شه پلنگو حاجبه جان کرده میره شروع نه اکای جوکر 400 دیگر نمونه اکای اسواکی او اومشیم اکای رمان 800 شکر کارتا 1200 دیگر نمونه دو کارتا بوزیا اکای ابوبکر 3200 دیگر نمونه اکای مگامی اکای 700 دیگر نمونه میره شه پلنگو چه تبر میخوام اکای بلاین اکای ولکا اکای ایشن اکای بهرام اکای کلی اکای میلیون دلار فر میره شه پلنگو رقم 4 رقم 4 11 دی باشه فکر رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 11 21 بخشی رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 22 آنها رقم 2 رقم 2 22 آنها رقم 3 رقم 3 21 22 شه پلنگو میریم داشی شروع نار وارم درون 300 روبلی اکوی وارا درو به جنگ دواره 300 روبلا بیا جنگ چیکار میشه میره شروع نار وارم درون 300 روبلی شه پلنگو وارا شه رقم انا یک رقم 2 یک نشون ده رقم 2 میریم اکای ول چت اکای اسواکی رقم 4 اکای اسواکی جو او شگی رقم میکشه بچا میریم اکای جوکر رقم 5 اکای جوکر رقم 5 میریم گاب نیست اکای رمان رقم 3 و هاف رقم 6 اکای ابوبکر رقم 6 نوشته اکای ابوبکر رقم 6 شه پلنگو هم صاحبش گیر شروع نه 1800 رو او شاک کدو میزنه یک گلا دا او تا کنه کفون تا کنه شه پلنگو بریم دارشی اکای ابوبکر بعد دیواره دو بازی دیگه گذاشت اکای ابوبکر بعد دیواره دیمش گذاشت بچا یا اکای نه فیش افشکا اکای ابوبکر جون بعد دیواره دو بازی دیگه گذاشت بچا اکای جون ما 1200 داشت دواره دو 900 شد بعد 900 دوباره دیگه گذاشت 700 نمیشه بچا دو بازی دیگه گذاشت بچا این دوباره شد بریم او میگه شه پلنگو اکای مگام جون کام خموی فیت ایتموش پیش کشه بچا در رقم صفحه نمیدونم چرا اکای ابوبکر جون میشه بچا اکای جون بالا خونده تام کنشه بچا بعد اکای همین جون دوباره نصر وقت دیگه که وقت چی نگفت شه بچا رقم نزد اکای جون بعد اکای جون بودی برشه پلنگو رقم 4 گرفتم دی وقت که همین جون 1500 رو دیگه شه بچا در دست ما دورش کرد نه اکای جون شه پلنگو افیرا کم پیش میکنه شتابی نو فهمی نشوا بریم اکای جون رقم 4 اکای کی بود اکای اسواکی پول دوم اکای جون اکای اسواکی 500 200 دیگه میمونه شه بچا بریم اکای جوکی رقم 5 100 روبل دیگه میمونه شه بچا اکای رمان رقم 3 و هاف کی جوشی اکای جون 1200 کارت از اکای جون 600 روبل دیگه اکای جون ما بریم اکای ابوبکر رقم 6 اکای 3200 کارت زد میدون 2100 روبل دیگه میمونه بریم شه پلنگو توغرا کم جوجو میدونم افیوت خفو افیوت کم پیش کنه شه پلنگو افیوت پیش قدم میگیریم رقم 1 نشون ده رقم 2 ویگش 1800 رو بود رقم 2 20 رقم 3 اکای اسواکی 20 اکای رمان بخشش رقم 4 اکای اسواکی رقم 4 او 31 آنها رقم 5 21 رقم 6 21 رقم 7 شه پلنگو 22 رقم 4 سی رقم 1 شه پلنگو 21 بخشش از 31 تا رقم 4 سی شه پلنگو من شه پلنگو بول رقم 4 رو سی هم باشه 31 هم زد من شه نه اون میگه اکای افاکی اوش شه پلنگ با 31 میون و پیونی هم را شکافتی من شه پلنگو دوام میته آفرینه بله شه پلنگو ما وقتی اگه کارتون رو بزنم بچه‌ش بگ میشم اما دیگه دوام ایو دیگه رو اقرار میکنم به دیگه میگه بچه‌ش بگ بری
گلده او تاکن کپوت کنه ساکن شیر پلنگو زنده باشین شیروین ها زنده باشین به جنگیم کالای پوست به جنگیم رقم 14 رقم 5 بریم ما واسکینی نداریم میگیم میریم شیر پلنگو بریم لا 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 بردم لا آفرین بریم اکای جوکر او اکای اسواکی 1900 دیگه 200 داشت شیر بچه اکای رمان انا 400 روبل دیگه نونه بچه در رقم دا ورد رو وردی اکای ابوبکر ورد در ورد 2900 اون بود اکای درون 2700 دیگه نونه اکای مگامی بعد دیوارا دو بازی گذاشتن سهمش گذاشته شکلی اون 600 روبل دیگه میره شیر پلنگو او میگه ما رقمی 5 لا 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 رقم 5 10 لولو بردم لولو رقم 6 21 انا ها رقم 7 انا ها 21 رقم 1 او سه تا پسته دنگره شیر پلنگ رقم 1 خوکی رقم 2 خوک خنود پس رقم 3 گاب نیست 20 اکای بلند همجا دی رقم 4 رقم 4 21 اکادیمو بو رقم 1 او شاماگه میره رقم 2 اکای بلند شیر پاجا دارنجا اکای بلند میره دارس شیر اینا او میگه اوچا خاتمه شیر بچو اکای بلند با اکای بولکای با اکای بحردین باشه اکای بحردین باشه اکای وایفی همینجا با اکای بلند رقم 5 خوله میگیری اکای بلند رقم 5 خوله اکای بلند رقم 5 اخیر شیر پلنگ راکتش میکنیم اکای بوی موجو خوشم اکادیون ما یک بگو یک ابو بیان یک ابو تو یک زار شیر پلنگو یک بسیط دام ازار شیر یک بسیط دام ازار اکای بوی موجو شیر باشه دا او شبرن اکادیون ما رقم خوله هول بشه بچا او شیر تا بعد دو ادام بافیر اکادیون اگر همو ادامو باشم نه خیلی یک تاش در جلو اکای امین دو میگی اکای جوکی راست اکای 5 اکای بلای تیم اکای بلای رقم 5 رکت اکادیون اکای اسواکی 1700 دیگر نونه شه بچه اکای رمان 200 روبل دیگر نونه اکای ابوبکر 2700 2500 دیگر نونه اکای مگامی 600 کارتاز 1100 روبل دیگر نونه این اکادیون ما بو چیکار کنم اینا بو چی بگم شیر پلنگو بو چی بگم تمام اکادیون دا واتساپ نه یک تا رکت میکنه شیر پلنگ اکای بلاینا پلش اومده اکای بلند چانس پاسمون دیدن اکای اکای اسپاکی دا واتساپ میرسیم جاکتش میکنیم اکای بلند 500 400 دیگه میمونه های میریم شیر پلنگو او میگیم رقم 1 رقم 2 رقم 2 12 رقم 3 11 رقم چیکار کنم اکای شوی دام لا فکر بعد اکای رقم 4 رقم 14 اکای اباک دلیات بعد دا دلیات بعد رقم 5 او اکای بلند سی او شاتا رقم 6 که میاد چی میشه 22 رقم 7 21 رقم 1 رقم 1 پناه 20 اکادیون بو رقم 5 او شاوگه میره و رقم 6 چه اکای ابا که فکر باخته بعد دا مقصد دیگه ما چی خدمتون کنم اینا ایسو تو ما بود کاتون برام بو چیکو کنم مقصد گپ این یه شی فلان جو دل نیاتت بعد شی بچا جون گپ تمام ایدیا گپ سر میکنه شیر گپ تمام ایدیا گپ سر میکنه میره شی فلانگو گپ تمام اکای بلند او شایا کارتا میکشیم پول اکای اسفاکی روی میکنم بریم او میگن شروع نه او میگن رقم 15 رقم 6 میشه فلانگو انا ها تو تاونن دوستان رو گماش میشه فلانگو بریم ما زارا نمیدونم پول اکا کتاب میکنم و بوده دامتی نارتون بینم گلا دا او تا کردیم اکا hazır draft شیر پلنگ hazır draft بگی شاه میریم
Акай билайн 900 то есть 400 дошти 900 дигар мемона хаҷони ма. Акай аспаки 1000 тарои каду 600 рубли дигар мемона шефалан. Акай раманҷон оши. Акай Абубакр 26 2300 дигар мемона шефача. Акай Магомед рақами 1000 дигар мемона. Мере шефаланго рақами 6 рақами 6 11 рақами 7 рақами 7 шефаланго 21 рақами 1 рақами 1 10 анаҳа рақами 2 шефаланго 20 рақами 3 шефаланго 22 рақами 4 шефаланго 20 рақами 5 шефаланго ау 31 ошава акарамегеме миён пиёни 22 шекаст ба рақами 5 мерен шерои нар дарши шефаланго мерен дарши болши менши нар сон бинӯ шерои нар сон бинӯ мерен шефаланго дарши акай раманҷон салама хема акай раманҷон пахтор боши ракета тешеше бача мерен дарши ҳама каса хушои шерои нар ҳама каса хуш омадед ёро хуш омадед шефаланго лайк монед ман блоге шерои нар лайк монед ман блоге ау меге шерои нар шефаланго рақами 15 рақами 6 мерем оша меге акара мерин акай рамана пулуш омад акай рамана девнам кадибо намебарам ирӯз чи мебари то боизанта акай билайн карта 1400 дигар мемона акай аспаки ана 500 дигар мемона акай раман 800 дигар мемона 1000 омад акаҷони ма акай Абубакр 2100 дигар мемона акай Магомед 100 рубли дигар мемона шебачоя баланд хондесам ки дуфаҳмед рақами 6 анаҳа 21 қариб буриди мерем рақами 7 20 рақами 1 шефаланго 10 рақами 2 10 рақами 3 ау 23 рақами 4 21 рақами 5 шефаланго 31 бо миёша шикаст рақами 5 ошава акай билайн ошава она шо ду боши миёни дира мешикани рақами 3 ошава шефаланго ошава ма чи бу чи нагу акли меган гу анаҳа картам пай бура меган ба худо додагон систам нагу худо дода шефаланго дарши туз пай бура оша акай раманҷон оша на туи даст гирифтагӣ билад прикин ду бор 23 меч хали мекин рақами 5 меё меги бема ме акай рақам бутам саки акай билай наки таяр чи сере на зинда боша шефаланго мина хаҷони ма ду тақсимш мекунем рақами 14 рақами 15 рақами 6 меё шефаланго гила да о тай кардем кафона сакен шере на исоктоб акай билайн 1900 дигар мемона 1400 дошти акай аспаки 400 рубли дигар мемона акай раман 800 дошти 600 рубли дигар мемона акай анаду 6 акай Абубакр 1900 дигар мемона акай Магомед 800 рубли дигар мемона 900 дошти мере шефаланго ай рақами 6 рақами 6 20 рақами 7 20 акай ҷокер буғиз кардаи бурма дар ҳафтаи изоёнда истеш рақами 1 11 рақами 2 22 рақами 3 20 рақами 4 10 рақами 5 20 акаҷоно бу рақами 2 акар ошамег акай Абубакра мерем рақами 3 шефаланго ау меге оша шефалан нард бинӯ шерои нар ҳама каса хуш омадед гуфти фардунаи хуршед
انا میتاری انا میتاری آفرین جو او اکای میشاجون دوگرو پاجال و ازراجون اکادون هول جوی خوری سه بچه نیست اکادون او شبرت میشه و او چابگو بنویسیم هولی بنویسیم اکادون بجان بریم شروع نه رقمی 2000 رقمی 3 میریم ایدو دو میلیون 5 6 7 هم مرشکا گو ایدو واقعا باز شوخی با شوخی من دیگه نمیزنم گو خوبا بریم اکای بیلاین 1800 روبل دیگر نمونه اکاجون اکای اسواکی 300 روبل دیگر نمونه اکای رمان انا 600 روبل داشت اکاجون 400 روبل دیگر نمونه اکای بیلاین 1900 داشتی کارتات زد اکاجون 2300 دیگر میمونه شیر پلان اکای مگامید 700 روبل دیگر میمونه شیر پلان کارتات یکم بونه زدای بله کارت چقدر کارت تو خون اینجا اجرا بله بریم بولو را خود پرا میاد رقم 3 12 رقم 4 شیر پلانگو 21 توغرا کم اگم جون رقم 5 21 انا ها رقم 6 20 رقم 7 20 رقم 1 خاکی خمر 10 رقم 2 او 31 میون کنی 5 بوش کرد می وای رقم 3 او نار تو میشه پلنگو او شما میگین انا یه باید من گل بکنم اکای عبدالمالک او شوا اکای ابوبکر او شوا بریم نه تو میشه پلنگو رقم 2 رقم 3 میره انا گلباغ با باغ انا دلداغ با داغ میگه میشه پلنگو لولو را بردم بالو قدم بالا بردن از بالا کدش بیدم اکای بیلاین 1700 روبل دیگر نمونه کجون بریم اکای اسواکی شیربچه 200 روبل دیگر نمونه انا اکای رمان 400 بود 200 روبل دیگر نمونه کجون اکای ابوبکر 2300 بود 2700 روبل دیگر نمونه کارتات زاد اکای مگامی 600 روبل دیگر نمونه شیپلان بریم اکاجون ما رقم 2000 رقم 3 او رقم 3 ابوبکر اینا کلان نریساندم تمام اکای ابوبکر رقم 3 20 رقم 4 او 32 رقم 5 22 انا ها رقم 6 21 رقم 7 31 رقم 1 شی پلنگو 10 رقم 2 خوکی کنه شی پلنگو بول رقم 4 رقم با 32 زد میون گل هفته شکست همین اکای دست نیست همین وارم که من شی پلنگو دارچی میرین شروع نه دارچی borç میشی که شی پلنگو هر کی ما رو یاد کن از عمرش برخوردار بود تمام همین اشکارا ببینم زدی او شوا شی بچه همین اشکار کفی زدی فقط میرین دارچی بله آفرین او بر پدر معلمه ابتدایی رحمت بمرمش دو به حد خوب معلمه ابتدایی ما رقم 14 رقم 5 حوز که فکر میکنم دعوا تا با هم یوشیش اون شما برا گفتیم تمام فقط کارتا در روی همه کشم چی پاک ولت میکنم داروش منشه پلنگو اکای بیلاین 1600 دیگه دونشه بچه اکای اسپاکی انا کارتا از شه بچه میونه تا 700 روبل دیگه 200 دوشه کجون اکای رمان اکای بیلاین اکای ابوبکر 2700 دوشه 2500 روبل دیگه میمونه بده داشت اکای مگامید 500 روبل دیگه میمونه منشه پلنگو رقمی 14 رقمی 5 رقم 5 او شما میگین رقم 5 انا او
سه تا بوچخالیف اوشوا مکشون دال شوه شوه خاک بریم رقم 6 10 رقم 7 21 رقم 1 خود کنه 20 رقم 2 10 رقم 3 12 رقم 4 خاک کارش 30 رقم 4 30 bu رقم 5 شکر رقم 14 میشه پلنگو تو برای برسون منشه پلنگو اون میگیم این نکن بیدن اکای بیلن او شاد ساعت دو بلگا پیشه بچه پداکه دورا انا می کور نخوری اکای خوشبخجون سلام علیکی شی پلنگ نارد بینون بی گدی برادمون سی گدی برادمون شوتی برادمون گلیتی برادمون کچمون تی بلت برادمون برای چی دیر میدوری برادمون что ты брат ты знаешь что у тебя деньги есть здесь а как мы рисуем хороший палангу вот хотя как мы разговариваем мы не фама ура نرین یک گفته تقسیمش کنم چه پلنگو ای نرماله سامی گلامنی رابطا برات سامی گلامنی رابطا همین گاسوتی کورای اوپا این کدوی مرا زن زد کدوی مرا به تاب زن زد کدوی مرا به زیب زن زد الو زارو برا جان اکا بلینی اکا ترینک چون ناو کارتا واسه تا تو زاد تمام رو ضرورت میکنم جون تمام شه باشه گام نیست گام نیست ضرورت میکنم جون گام میرسیم اکا بلین میگه که من تا چت روی کدام اتونستی سلام چی اکا سیلکن پارتنرشپ پلنگو اکا بلین که جوش نک واکا اکا خوشبخشون دو اوش نرسگه تشه بچه اکا بلین روی کدام شه بچه میری اکا بلین 1600 داشتی 2400 2200 دیگر نمونه کارتا 200 پلاکه داشت اکا اسپاکی 600 روبل دیگر اکا را ماجور اکا تکرار کردم اکا ایشون خلاص اکا دیو رقم خلاص دو اوش نرسگی اکا جون ما اومد تمام اکا جون اکا ایشون اکا اسپاکی 600 دیگر نمونه اکا را ماجور اکا تکرار شه بچه را ماجور اوز بیرون کنی اکا تمام اکا بلین جون شده باشه تمام اکای رمان 1800 روبل دیگر میمونه اکای ابوبکر شه باشه 2300 دیگر میمونه اکای مقامه شه باشه 400 روبل دیگر میمونه اکای اشنجو میسه بعد یک آدم اوشات خیلی شه باشه با اکای میره اکای خوشبختون دو شهر سگیم تا شه باشه رقم 5000 رقم 6 میری رقم 6 11 رقم 7 20 رقم 1 ای او سه تا دا گوی ده سه تا گو میگیم سه تا گو رقم 2 11 رقم 3 21 انا ها رقم 4 یکی سه تا توز برو خاکی خونه توز برو بدانو دو تا رقم 5 پلنگو 23 22 اکو بور رقم 1 اوشانگه شه پلنگو میره رقم 2 ای نار بینو شه پلنگو اکای مگامت اوشا شه پلنگ اومده رقم زد رقم زوی اوندیم رقم شه پلنگو رقم زوی اوندیم همین رقم 7 سه چخی نزویده تا یکم برای کنکره دم زویا یا یکم همین برای همین درمان دم زویا بگیم میریم ای او شای پلنگو نرتو میرم شای پلنگو چی نرتو میرم ای نرتو میشه ای نر اما کساف شما شای پلنگو رقم 11 رقم 2 میریم اوشا شروع نر هر جا که سفر داری قربانی سرت گردم انا بریم شای پلنگو دارشی بولشی منشیفتم آش بولسون شه پلنگو اکای بلین 2100 دیگر نمونه اکای اسپاکی 500 روبل دیگر نمونه اکای رمان انا 600 روبل دیگر نمونه اکای ابوبکر 2300 داشت 2100 دیگر نمونه اکای مگامه 400 داشت 900 روبل دیگر نمونه چه بچا یک کارتا دا وجود میدونه میره شه پلنگو رقم 2
رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 شپانانگو 23 رقمی 5 رقمی 5 شپانانگو 20 رقمی 6 رقمی 6 شپانانگو 21 رقمی 7 رقمی 7 شپانانگو 20 رقمی 1 رقمی 1 شپانانگو 11 اکاجون بو رقمی 4 او شامگی رقم 23 زد میریم دارش برشه رقمی 5 این نرخون میشه شپانانگو نرخون بینم چی میره شروع نر دارش برشه میشه کتن شپانانگو او میگه شروع نر او میگه میره سر بیاد اکا ایشنجون oş bolsun şerpanango oş bolusun این نرخون شپانانگو شپانانگو لایک رو فراموش نکنید من بلوگ شروع نه لایک میمونید من بلوگ شپانانگو من بلوگ لایک میمونید ای بوگی از این رقم 4000 رقم پایین شپانانگو اکه اسپاکه اوش شام میگیم رو بولک بودش میکنیم هر چیزی که بتونیم گفتنش بگیم شپانانگو میرین دال نشی شپانانگو دال نشی شپانانگو دالشی برین اکه بیلاین 2000 میمونه کجون اکه اسپاکی انا 1000 دیگر دونه کارتا زده کجون اکه رمان 400 روبل دیگر دونه کجون اکه انا ابوبکر 2100 1900 روبل دیگر دونه کجون اکه مگامید 800 روبل دیگر دونه شپانان من شروع نه رقمی 5 او شد مرا بخوفیز مرا اچدم مبلغ گام نسا کجون رقم 5 اکه جوخ شد رقم 5 20 اکادون به اوش کتشه بچه رقمی 6 نریسون دوجه 21 خیال کنه سگیم رقمی 7 22 آنها رقمی 1 20 آنها رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 شپانانگو 10 توی اکادون بو رقمی 7 اوش شامگیم رقمی 1 من پرامینا اوش شپانانگو میرم رقمی 1 ای اون میگیم باش گام زکر اون شپانان این نری دا کجون بعد همین دو دام خیلی وافکر شه بچه و اگر هم آدم شه باید دو دام خیلی وافکر هم اکای بول در همین جای اکای ایش در همین جای تمام دیگر رو شیش کنه خیلی اکجون نه تومون شپانانگو نه تومینون هم کساخشون شروع نه هم کساخشون دیم گلرده او تا کنه شپانانگو که تلفن از سال کردیم میریم یا بورسه تقسیمش کنه شپانانگو رقمی 7 زد اکای اوشا اکای رمانجا اوشایی چش کارته تو زد ای اوشا باخت اوشا بابا کاکادون خرسان من خرسان شپانانگو من خرسان یک داول میگو اکای بیلاین 1900 دیگر میمونا اکای اسپاکی 900 دیگر میمونا اکای روان 400 800 روبل دیگر میمونا اکای ابوبکر 1900 1700 روبل دیگر میمونا اکای مگامید 800 700 روبل دیگر میمونا میره شپانانگو رقمی 1 شوخش بگیم این شب است این شب آستا چه شوخ بگیم این شب است رقم 1 20 اکاد اویسر سمی رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 آنها رقم 7 شپانانگو 11 اکادون بو رقم 6 او شامل که با 20 زد من شپانانگو داشت رقمی 7 او میگه شروع نه او میگه گلاد او تا کنه اکه افاکیو خود همه اویستر است چه باشه برای خود این نار دیماکه چالش بوده و مگه لکه تبیوریده برای خود برین 7 پاس جاب نیست اکای گام نیست کنه آنجا اکای وولد همیشه در اکای وولد برین دالشی اکای وولد همیشه دایی برین شروع نه رقم 16 رقم 7 برین اوکی اکای وولد رقم 7 همه گیشه بچه اکای وولد رقم 7 همه گیری برین تموم 7 اکای وولد برین شپانانگو تو زمانی سوکیسی بشوز دفعه اکای بیلاین رقم 5 اکادون 2900 1800 روبل دیگر نمونا برین دالشی اکای اسپاکی آنها رقم 4
акаҷон 900 дошти 800 рубл гардем ба худо ручка буд шуя ручка намуд десем. акай аспаки рақами 4 шерпалан 800 рубл гад мемуна. Мерем дарс шерина. акай рамон рақами 3 ахта акаҷон ана мемонта 700 рубли дигар. Кори хуб кардӣ ята карта пас кардӣ. Мерем. акай Абубакр рақами 26 акаҷон 1700 дошти карта зад ана 2100 дигар мемуна. Мерем дарши. акай Магомед рақами 1 акаҷон ана 700 дошти 600 рубли гад мемуна. Мерем дарши. акай Волк рақами 7 ахта акаҷони ма. Мерем. туғра рақами 7 акаҷон Волк 2100 дошти 2000 мерем. шерпаланго мерем гапа мегӯ. гила да ота кардем кафона сар кардем рақами 7 мерем. рақами 7 11 рақами 1 12 рақами 2 20 рақами 3 11 рақами 4 11 рақами 5 10 рақами 6 шерпаланго ау 31 о шава ака аба карга мерем рақами 7 нарид бинум ака нарид бинум мерем шерӯи на се гила да ол тар кардем кафона сар кардем мерем ку акай қами бала бошад ки мардум барапак на акай Волк акай Рамон акай Аспаки акай Абдумалик мерем шерпаланго акай устиҷон дар дарси шартан мехун акай эш моша акай эш на акай амиҷон диловарфай ба акай колия ҳаст ба акай колия неса вақти тамом акай устиҷон мересем шербачо мош рақаму холиша қариба мерем шерпаланго рақами 6 рақами 7 мерем на тонин шерӯи на гила да отар кардем кафона сар кардем шерпаланго мерем дарси шерӯи на ау мегем анаҳа инеми тари мегем мерем акай Билайн 1700 рубли гад мемуна шербача акай Аспаки 800 дошти 700 рубли дигар мемуна акай Рамон 600 рубли дигар мемуна акай Абубакр 2100 дошти 2500 дигар мемуна акай Магомед 600 дошти 500 рубли дигар мемуна акай Волк 2000 дошти 1900 рубли дигар мемуна мерем шерпаланго рақами 7 10 рақами 1 рақами 7 рақами 1 10 гап нест рақами 2 21 рақами 3 акай Билайнҷон як ака ненамешаву хихи рақами 3 10 рақами 4 22 рақами 5 хоки хунук 10 рақами 6 шерпаланго 22 акай Аспаки миёд дига бозӣ кардем ма чӣ хай дасти ӯ мегирем рақами 2 рақами 5 мерем ҷоха ау акай ҷоха хунук шербача ҷоха насакта шуд акаҷон намедонем шербача шуд наши шербача мебинумеш ӯзи акои валадуро марҳамат вара медонем шерпаланго ма бинем акай ҷоханаga пул рӯ мерем омад акаҷон омад мерем шерпаланго вараша рақами ана 4 рақами 29 рақами 4 рақами 5 рақами 6 мерем акай Рамон рақами 3 дарчи акай Абубакр рақами 2 дарчи акай амиҷон ҳазор рафт ҳол мерем акаҷон оли соҳибои рақаму рақами 7 кияй акаҷон ки дар болои шуда неста боша мерем акай Волк соҳибуш рақами 7 мерем дарчи рақами 5 акай 5 акай Билайн рақами 1 акай Магомед ҳазор рафт акаҷон ки соҳибошам пурсем шерпаланго акай аминҷон ҳазор ҳози наи омадай
Akay Magomedov رقمی 1 بریم دالشی. رقم 5 اکای بیلاین همینجا اکای بیلاین وای بدوره افش خفاشه بچه اون نگیره دکای جو خرکن است که دکای جو خمی توش اکای همینجا محساد اومد و اکای وای میگه کو انا اکای جو خمی پولی باید کو میریم اکای همینجا پول دوماد اکای همینجا پول دوماد $1000 اکای همینجا اکای همینجا دلدورو $1000 سما دور اکای جون میریم یک ممتاز اکای بیلاین اکای 5 اکای جوخا رقمی انا یک اختار کرد رقمی بگو $1000 دیگه داری اکای ما میریم اکای که اوش شد امیرسن شپالانگو اکای بیلاین رقم شد رو اکای 50 میریم شپالانگو او میگیم چون نشون داد اکای 5 میریم اوچات همه خونم اکای ایشون اکای امینجون و اکای حسیدین و اکای جوخا میریم شپالانگو او میگه شروع اینا 5 درو اکای بیلاین 5 درو رقم چون نشون اکای 5 میریم شپالانگو اکادیون پروت مالگا شپالانگو می جنگیم شروع اینا می جنگیم اول لگو وارا وارا بدروین خبر میزنه او شابا اول وارا $300 شپالانگو اینا تقسیمش میکنم رقم 4 نشون داد رقم 5 میشه 4 شانس وارا کرد بخیرم بریم دارچه نار کومینو $1800 خبر میزنه او شما شپالانگو اوشا میره شروع اینا اکای رمان رقم 3 اکاجو $600 دیگه میمونه اکای رقم 2 اکای ابوبکر $2500 دیگه میمونه اکای وولگ رقم 7 اکای $1900 دیگه میمونه اکای مگامید رقم 1 $500 دیگه میمونه اکای بیلاین رقم 5 اکاجو $1700 دیگه میمونه میشه پلانگو او میگه میکافون شروع اینا گلا داو تا کردن کافون تا کردن رقم 5 10 رقم 6 22 آنها رقم 7 10 رقم 1 20 رقم 2 شی پالان گلا داو تا کردن 20 رقم 3 خوکی کنید انا که شی بچه 2 توز نبرم شاش برو 2 توز نیستن شیرو اینا مردم 22 اکوی برادرون صدی برام جنگیم شی پالانگو دم صدی برام جنگیم او میگه وارا چندی بود وارا $300 بود اکا جون وارا $300 بود وارا $300 بود شپالانگو اکای بیلانجو $1400 شه بچه وارا $300 اکا رقم تا بدونم شپالانگو میریم یک پاس کردیم میریم شپالانگو وارا رقمی انا 6 رقمی 5 وارا اکای بیلان رقم 5 وارا میگه اکای بیلان رقم 5 درو وارا شه بچه میریم اکوی برادرو نخدی وارا شپالانگو اکوی برادرو رقم 7 کی بود اکای رمان اکای وقت دو پاس یک پاس کرده وارا شپالانگو ادامو برنه میتونن که بود رویان میریم دالشی اکای جوخا 7 کو هموز 7 کسوی بوش 7 اکای ولگ پاس میکنی اکای ولگ پاس کنه اکای جوخا میدورم اکای ولگ اکای جوخا دو پاسای موکی پاسای یک پاسای روز بگیرین اکای ولگ رقم تا پاس میکنی اکای ولگ وارا 900 شپالانگو جواب میتونم اکای جونو کیا اینا نفهمیدم پاس لابا اکای جون خب اکای جوخ 7 همه گیرمود اکای جوخ رقمی 7 میره شپالانگو دیگه هیچ نیست شروع اینا 1 2 3 سویگو 1 2 3 دو خواهی پاس کرد 1 هم پاس کرد 3 هم پاس کرد شپالانگو 1 2 3 دواره خونی موکو دواره نسالا شپالانگو بریم 6 نشون رقم 7 میکشم
شیر پلنگو رقم 1 2 3 خودمون 3 هم پاس کنیم. اکای امیجان دیلدار اکای ایش نسه رقمی برای 900 برای 900 ای بجنگ نه 5 میکشی نه 7 شش نشون دو 7 بکشی شیر پلنگو رقم 7 میره شیروی نه اوکی میره شیر پلنگو دارشی شیروی نه همین بولو بودگی فقط همش خولیمون میره شیروی نه اون میگیم رفتیم دارشی خواهی هیچ کنستای میره شیر پلنگو قدمی درومد کیک درومد اکای بیلای درومد اکای جوخا میریم اکای جوخا خیلی هزار یک کرگی بوده درا بگیر اکای امیجان گفت درا بگیر درا گیری تو اکای امیجان اکای امیجان رقم درا گیری تو ای نر تون بینو شیر پلنگو نر تون بینو بجنگو کم جوی خزیقی بودی دواره شیر پلنگو 1 2 1 3 خولی مو شیر پلنگو 1 3 اکای 3 تقسیمش میکنه شیر پلنگو مانا شیروی نه رقم 7 1 خولی های 2 گیتن 4 دواره بود 5 دروازdan 6 دواره بود میریم 1 2 3 4 5 6 انا هاگل باز و بگو میریم شیر پلنگو 4 رقم 2 6 4 دواره بود 5 دروازیم انا اکای امین جون رقم 2 میریم شیر پلنگو 5 دادم تا خورد اکای بیلاین رقم 5400 شیر بچه 500 روبل دیگر نمونه انا میریم اکای جوخا اکای جون 1400 روبل دیگر نمونه انا اکای امین جون دیلدارو 900 پارسا در کجا نیما 1000 شاید 100 اختام میمونه شه بچه میرین دارشی های کس بزن 3600 او شوا اکای بیلاین 500 دیگر اون اکای جوخا 100 دیگر اون اکای امین جون 100 دیگر اون او میگیم او شوا جوخا کدوم میزن او شوا چندی رفتم هزاری قطعی اکای امین رفتن میره شه پلنگو رقمی 7 رقمی 7 شه پلنگو 20 بعد نیست دقیق کارتا رقمی 2 10 پرید رقمی 4 اکای اسمکی رقمی 4 21 2 تا پرید رقمی 5 21 موند رقمی 6 اکای باکر پرید شیر پلنگو 21 پرید موندای کارتو اکای ادم چیک شیر بچه ادم شما شیر بچه اکو 1800 برا هیچ کنه دوره بینی هر چون تقسیم کنیم ایروا شیر پلنگو 1800 برا بریم شیروی نه میدونم تا اوی نه شیر پلنگو وارش در رقمی 4 رقمی 5 4 نشون در 5 بریم اکای ابوبکر رقمی 6 میگم میدونم درو واردم اکای میجو و درمادش چیکار نمیدونم شی بچو رقمی خیلی رقمی 2 بود که پرید میدونم بری اکای جوخه رقمی چند میدوری شیر پلنگو اکای جوخه رقمی 7 میدرو واردای رقمی 7 میره شیر پلنگو دو اکای جوخه درو میدونم اکای جوخه رقمی 7 درو واردو رقم میکنه 1800 بود اکای ابوبکر خیلی چانسم دوری 2200 دوری خیلی رقم نمیکنی میریم من اینو قرار میگم اما کجا همین ورق خیزیش در میای تاپ ریسک میکنی بزنین کلید اکای اختیار دارین اکای جونو 1800 برای اکای بهروز خیز نمیدونه شبا حیران شدن ادمای برادر کی داوارای پراداوارای من صدربال دو تا رقم دروران مردا گولی داوارای کی پولش کلوه تام دروران برین اوپا اکای پول اومد رقم 4 نشون داد رقم 5 میشه پلنگو پاس بزن او شوا انا هاگل باقی بابا انا دل داغی بدا انا میرم بس رو همش پاپاسای بریم همش پاپاسای چیه همش پاپاسای اگه اون پاس پابلس هم اخشون افگا اکجون اکای جوخه پول دوماد یا برگا فلپش میکنم پولیشا
همه اکجون های میره پلنگو سه تقسیم شکل اکجون من اکجونو من پلنگو من پلنگو من دست 5 خطی از میکی میره یعنی تو اصلا 4 باره نشون داد علاقه 5 6 دو واردن 7 بود 4 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 میره پلنگو او میگه خوشوق میمونه پلنگو خوشوق شونه میگی شتوبی بیاگونچ میریم اکای جوخا 2000 بافکنوی کدی 200 روبل قطعی وجود میمونه 300 روبل میمونه اکای جوخا اکای جوخا 300 روبل دیگه دورشه بچا میریم اکای ابوبکر 2200 دوری اکاجون 1800 شما 400 روبل دیگه میمونه میریم چه پلنگو 3600 پلوس 1800 100 6300 ویگل 3600 پلوس 1800 پلوس 100 6300 ویگل خدای مثلا او شوا او میگه شیر پلنگو اکای بیروجون خوش اومدی شیر پلنگو یک کفون میکنه شیروی نه یک کفون میکنه 5 7 یکسی میرفت تمام 5 7 یکسی میرفت میریم کفون رقم 5 کفون رقم 5 شیر پلنگو اکای بهروز رقم 5 20 بعد نیست در 4 کارتا رقم 6 اکای ابوبکر 22 پرید رقم 7 پرید 21 رقم 4 پرید 20 اکادونو بو رقم 6 اکای ابوبکر او شامگین با 20 زد میره شیر پلنگو دارشی بدرو بچروسی موندای کارتا ها ابرجا مانا 6 5 دارشی میره رقم 1 اکای ابوبکر او شوا 6300 روبل او میگه شیر پلنگو میره دارشی بوچی رو افتادن میشه خود بو ای باروی کلو میشوا به دروی میجنگیم وارا جوی جای نانگای میریم او شوا جوی خوری هستن اکای شوینجون او شوا ولی او شوا اکای شوینجون هول جوی خوری شباشن نیست و او چند نمیشه اکجون بدرسیم میریم او شوا ولی شیر پلنگو او شوینجون 6 خطی اگه خطی نبود 6 خطی اگه اون خطی نبود بچو پانسم پارتو اکادون منریسیم پانسم تا جوش در اکه تر میکنم منریسیم پانسم تا جوش در اکه تر میکنم میریم شیروی نه او شوا رقمی 7 میریم کادوی در بحثا رو بده زبیل پول پاکتا شه بچه میگن که پول پاکتا میریم دارشی نه تومینم من نکمه چی پول پاکتا میریم او میگیم اکای بیلای 400 روبل دیگر نمونا اکای اسفاکی 600 روبل دیگر نمونا اکای رمان 200 روبل دیگر نمونا اکای ابوبکر 400 داشتی 5000 6300 6300 پلوسی انا پلوسی 400 دیگر 6700 دو کارتون 6500 میمونه خجونی ما 5000 تا میکنیم 1500 دیگر میمونه بنز روی میکنیم اکای مگامید 100 روبل دیگر میمونه اکای والیجون اکای ولک 1500 روبل دیگر میمونه بریم اکای دولت جون شما شهر پول دوما نمیشه کنید او شهر نمیشه تا شه بچو میرین در شهر رقمی 7 رقمی 7 20 رقمی 1 11 هم اکثر شما شه پلنگو رقمی 2 20 رقمی 3 20 انا ها رقمی 4 20 انا ها رقمی 5 11 انا ها رقم 6 پلنگو 20 همه 20 توشه بچو 20 یا میگیریم 20 11 میگیریم 20 بچو این همه 20 شد 20 اکادونو و یه چندی بریم یه چالی کنیم 100 روبلی که خوش میکنم برای اکادونو 100 روبلی
صاحبای رقم 100 روبلیات من می‌نویسم بدونم. اکو رقم 15 100 روبلیات من می‌نویسم بدونم. 100 ورق. هر 100 میشه. ما. اکای مگامی 100 تومن میکنی 100 نمیشه بخی. او. اکای مگامی کارو 100 تا بیش میکنه کنی. اکای مگامی انا اوشری اکای بیلاین 300 دیگر دون. şey پلنگو میرین. ویگیشون 700 روبل. میرین دارسی. هفت نشون داد ayak میرین. ve akay vol durmadan soymuş durmadan akay volcum sağ durma çıkanı da soymuş vereyim. Akay Abubakır davası reisi. Evet şimdi bir dakika. Şu diyeyim ben. Akay Abubakır ne fahmedilmiş. Fahmedilmiş. Ne hozi ilakı tabii ki. Akay Abubakır hozi daha önce ben avalı ha tanımlamış kızıyor ne? Akacım bu hamit kamış aralaştırma şey ya. Kazanamış o akacım. Vereyim. akacım bu bizler bir çaliş ki o akay magameşin ta kapıma megi ki başa. Vereyim. Akam yak mere şey falan go. akacım karta da dast ben namusha şey yapam aklı. Tarih mere şey falan go. Akay Abubakır 5000 çok yakın. Akay bitohobteş. Bitohobteş. Akay demir şoy. Joas akacım esar. Hoz akacım akay demirci akacım tak mesela o çağır bişam eteta. Akay Abubakır avalı harf şey meme buraya. Şu doğru akay magamecon. Şey para akay Abubakır. O. Pulu draf 5000 şey bacha. Big shop. Rakam yak şey parango. Rakam yak merin. O. Bale o şey akacım. Rakam yak 20. İna 20 burma akacım. Ha kime gir rakam 2. 20 yak. Rakam 3. 20. Rakam 4. 20. Rakam 5. 20. rakam 6. 20. rakam 7. 11. Akademi bu rakam 2 و 21 زد. Правильно? 20. 20. 20. 20. Doğru. O şamel ve rakam 3. Au mege şey palango. Aka pul kagzar onu şey palango pul kagzar onu. İna gute yakın tabi biz yönelmedi. Aka abakro şam. Omar. Tamam aka bakacağım zindan o şey başı da ca hazır parça da karta hazır akacağım vereyim. Oluşur. Aka jo hacım hozi vapşe karta kolan şey başı vapşe. Aka jo hacım خدمت همه aka milyon dolar yani aka milyon dolar با devamı da şey başı vereyim. Bir de haf azman. Hafman çıkıyor. اول هفت کی پاس کا اول هفت پاس بریم اکادونو پاس کردم شو آدمو اوکیا دارم اکای ایشن همینجا در اکای ایشن اکای فوق من نمیتونم راکت میکنم اکای ایشن همینجا در اکای ایشن بریم اکادونو هوز مثل آدمو بیرونه آدمو دورانه اول پاس اکای فوق şey بچا 1500 دلار اکادون بنویس راکت میکنم بریم اکای ایشن همینجا داری بعد اکای ایشن اکای همینجا دلار فای akay magamet pas kad akajon akay magamet pas kadi eşine koy akay eşin rakami hafta megiri akay eşin rakami hafta megiri akay eşin rakami hafta megiri akajon okey akay eşin şey bacha rakami hafta akta akajon raketa mekin بعد akay eş akay aminjon ba akay joxa nene akajonu bilen aval odamı birine akay bilanjon 200 دیگر مون اکای اسفاکی 500 روبل دیگر مون اکای رمانجون 100 دیگر مون اکای
Bubakır 1500 kartar za 2200 2100 دیگه ای 2000 o dönemde rakam dori akay magamet idop o omeshi akay eşe rakam ke şey falango o çira tara burga aysan menesime fontum o çira yakim odam akay aminjon dilovar fay va akay husnidin ay ayağı dumur akay husnidin ay akay husnidin va akay joxa va akay kolyaba danesh am khmerin şey falango Aka eş rakam که بوده دام میشه بچه‌ها چی نمر خطا میگه خب نمیتونم من سلکت نقشه کنم و پروسه تا بنویسیم اگه چوب بیومش مراد برای اون نمیگم اکا جون از پولی اکا پافستان شه بچه ها من پولی اودام پافستان اکا جون نمو تا خوشوراک بنویس کپیرات کن برام بمونشه که آجر کپیرات کسا قبول نخیسته من شه پالانگو اکا ایشون 300 و 200 دیگه نمیشه بچه ها او میگه من گلا داو تا کنین کفون کفا تا سا کنین شه پالانگو میریم رقمی دو رقمی سه رقمی سه 21 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 21 انا ها رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 اکو بو رقمی 2 اکو مگمد او شامل میره رقمی 2 او رقمی 1 او شامل میره رقمی 2 اکو فهمیدم نمره تا روی که نمره تا کی پارتموش اکای حسینی جان شیر پلنگ بعد اکای امین جان دیلو وقتی با اکای جو خواهد اون فراموش کردم ببین اکای یک زن اکای دو من اکای مگمد اوش هم میشه پلنگو برین داشت اکای ولگ یکیم هزار تکدون اکای تکدون بریم اکای بیلاین 100 دیگر نمونا اکای اسپاکی 400 رو دیگر نمونا اکای رحمان او اوشدیم اکای ابوبکر 1800 دیگر نمونا اکای مگمید 500 رو دیگر نمونا اکای ایش شیباشه 100 رو دیگر نمونا او میگه او میره داشت شه پلنگو او میگه میره داشی و سلام علیکم میشه بازی کنیم رقم 2 21 شما نمیشه که اونجا دو شما مثل رقم خودش میگین شه پلنگو رقم 3 10 این بازی برای همه شه پلنگو رقم 4 21 انا ها رقم 5 11 رقم 6 22 رقم 7 21 رقم 1 شه پلنگو 20 شه پلنگو بور رقم بوشاش با او شما که ابوبکر میره شه پلنگو رقمی 7 او میگین شه پلنگو او میگین نار تومینو اکای ایش جو شه واسه شما اکای ایشنم نار بینم انا یورم با سفر آمد سفر میکنم انا ها اکاجون من رقم کنه خروج دارن شنودم پیش رکھے تو اگه سه بودم دیگه بگید داداش حالا خیلی اجازه بکنم که بودا تماشا می‌کنم فکر میگی حالش بازی میکشه کنه انجام یا همین طرفی دست تو خدا میگی یا لایک کامنت بهم بریم اگه برون نمیشی یک لایک رو فراموش نکنید من بلاگ اکای بیلاین
Акай Аспакӣ 300 рубли дигар. Акай Рамон. Акай Рамонҷон пахторӣ. Акай Рамон пахторӣ акаҷон. Акай Абубакр. Рақам задум. 1800 2200 дигар мемона. Акай Магомед 400 рубли дигар мемона. Акай Эшин мешин. Мерим. Тогура акаҷони ман ҳамин бахшидо ҳамин қайдасонеса шебача ин пулотон боз вурам бё медавонемеш. Акай Рамон 1900 дигар мемона. Нар том бинун шер паланго гла дао та кай рақами 7 акшон сер кадем. Рақами 7 20 ана ха. Рақами 1 10. Рақами 2 21. Рақами 3 10. Рақами 4 22. Ей рақами 5 11. Рақами 6 шер паланго 20. Ако бу рақами 4 акай Аспакир ошони қисқи када рақами 4 зад. Мене шер паланго рақами 5. Бачо тифли бегуно карташ зад. Тифли бегуно. Мерим. شاید پناهنده تیفلی بگنو کارتاش زد چون میشه بگنو های پافتو قبل سکر بلانجو رکتش میکشه باشم پنجا رکت میکنیم نه تو منوشه پلنگو گلاده او تاکای کپون تاکای شده سه پافتو اکای رمانجو پول دوما باید خود بود متوجه ایش هفت پافتو قبل سکر ما رقمی 14 رقم پامی اکای رمان 1000 تومان ما خود تابول میخوام 900 نونیه گومیم 80 نونشه باشه بریم او میگه شیرو اینا دعوای میگیم داشتی باشی بریم اکای بیلاین اکای اسواکی رقم زدن اکای 800 روبل دیگر اکای رمانجون میمونه تا 800 روبل دیگر اکای ابوبکر شیبچه 2000 دیگر اکای مگامید 300 روبل دیگر اکای ایشون رقم سمیکنه تمامی او اکای بیلاین رقم های اکای بیلاین میگم اکای ابوبکر اکای ایش شیبچه 300 روی 200 روبل دیگر نمونه رقم هفت ای خطر میرم ای رقمی 5 رقم 5 انا ها 22 رقمی 6 20 رقمی 7 اکای ایشون جون رقمی 7 در رقم سابقات فوق که کنه کنیم 10 رقمی 1 10 رقمی 2 12 رقمی 3 11 رقمی 4 خوکی کنه اکادون بو رقم 5 اکای بیلاین او شماگه میریم اکادون رقمی 6 اکا پرویکا بمیسیم میریم او میگه شیر پلنگو او میگیم نگلا دا او تا کنه کپون اسا کنیم میریم شروع داشتی هر کی ما رو از تو جدا میکند هیچ نیست اکای باکنم اکای ولی اکای انا فکر نفهمم چه هیچ نیست بله شروع نه بریم اکای بیلاین اکاجون رکتا بکشه بچه ها زیخای سلطان 400 دیگر میمونه اکای اسواکی شه بچه انا میمونه شرینار 700 روبل دیگر اکای رمان انا میمونه شه بچه 700 روبل دیگر سیم خود هستم اکای ابوبکر انا اکاجون تا 1800 روبل دیگر اکای مگامید 200 روبل دیگر اکای ایشون 100 روبل دیگر همه اکای هیچ نزد کارتا 5 ها بله اکای 20 نبود شه بچه ها اونجا ببینم
туғрияше палангоҳ мерем. Ношигӣ акай аспакима. Акаи билайн чанд сад акай акай биланҷон 200 акай ана 600 акай карта 2000 мереше бачо мерем. Ау мега шерои нар. Рақами 6 11 рақами 7 акай билайни мо рақами 7 12 рақами 1 10 анаҳа рақами 2 21 анаҳа рақами 3 20 анаҳа рақами 4 ау сета моҳи қафак нарик бинум рақами 5 22 шепаланго бур рақами нимяка ошамага шепаланго мерем аисем рақами 4 акай аспаки шишамага гирифту ба се моҳи қафак зад мерем дарши шерои нар мерем дарши гила дао сар кардем кафон сар кардем шепаланго кафон сар кардем нар тон бини шепаланго ҳама каса хушон шерои нар шоб биёд بعد عم يكون ميجا باب قبل سكاجوني ما قبل داكتا سوسان داكتا من شيرنا او ميجا شيطانغو او ميجا اجلا دا او تا كدين كفون ساكن شيرنا من شيطانغو دارشي او ميجا ماكاي بالله شي بچا متا انا 500 روبل دیگر اكاي اسپاكي شي بچا متا انا كارتا دادم 700 كارتا دا 1000 انا 1200 روبل دیگر اكاي رمان شي بچا متا 600 روبل دیگر акай абубакр бемонта 1600 рубли дигар акай магомед эса дигар мемона акай эшин бишин акай давлатбеги ҳоз акай амин диловара акай ҳуснида вақти шевача мери давашамта рақами 5 21 рақами 6 20 акай хушбахтӣ очати гузашт шевача рақами 7 10 рақами 1 ау 32 рақами 2 хоки хинук 21 рақами 3 31 рақами 4 хоки хинук ако бу рақами 1 кода будам тама акаҷоз мешава холоз акаҷоз холо меша боям музикаи ранги ход мебарам мереше фаланго ау мегим акай абубакр пас кади шебача акай аминҷон диловаров ҳамҷада акай аминҷон диловаров бери шерои нар ау мегем аҷиб тамоз аввал акай аминҷон акай ҳуснида акаҷон вақти пас гап нест акай аминҷон диловаров ҳамҷада акай аминҷон диловаров акай ҷохаҷон ҳозир акай давлатбекҷон рақам метр шебачаҷон як метр метр шерои нар акай аминҷон диловаров ҳамҷада акаҷон нести акай ҳусниди ҳамҷадаи амои худо гап нест акай абубакрҷон با واتساپ نیست که تمام رقم 11 رقم دمری تمام اکای دعوت بگیر خود همتون رقم میدین بریم یا رقم تو حالا اکای جو خبر ما ای اکای وای اگر اکای فخری نه نیست بگیم نمبر هست اکای شونجون حوز نمبر هست بچه‌ها بیرون تقسیم که وقتی ما درک میتونیم برسیم اکای بلاین رقم 5 اکای 400 روبل گرد اونا بریم دارشی اکای аспаки ҳаво ке мекунем одамона бошанд акай аспаки рақами 4 1100 дигар бимона мерем дарши акай рамон рақами 3 акаҷон 500 дигар тозанаи се акаҷон барои вақт хатаҷаста мерем акай абубакр буромад акай магомед рақами 1 ака 100 дошик бо карта зад акаҷон 600 дигар бимона мерем дарши акай аминҷон диловаров нестай акай ҳусниддин дар ҳамиҷаи акай ҷоха илтимос не ки як рақам биги ҷон тагарум дар акай давлатбека рақам битем рақами 26 кадом ша мегирӣ акай ҷоха рақами 26 ятша биги тамом акай эҳсинҷон рақам мекаша бача дурати акай ҷоха рақами 2 акаҷон 300 дошти дар нависагиум мемонад 200 рубл дигар мери дарши акай давлатбек дар ҳамиҷа акай давлатбек
Акай Давлатбек рақами 6 шайхи накадон 400 бигадона шербача мерем далчи. Акай Эшинҷон шербача рақами 7 айхта накадон акай тамихин шерна мерем далчи. 1600 пули акай Абака гузарондам мегина ҳамада қариб шерпананга учрат расид. Одамое ки гуфтам ода учрат нестам. Ман мегӯ какаҷа меисе я рақам хӯриша рақам хӯри мешавад. роҳи кадом 1600 акаҷон. Не бозӣ прасои акаҷон. Акай эши 300 партоди 200 гадуна. Мерем бозӣ прасои шебачо одамо хӯриша одамо ҷамъ шебачо мерем. Ягам пули акай роҳи бикун. Акаи пули дидаш акаҷон. Оша шебаша оши чава. Пули тагзаронам акаҷон. То бухмо тарафои мо ау мегем. Панот бахт до шепалан. Мерем шерои нар. Панот бахт до шепалан тарафимо то буху. мерем рақами 1 зай рақами 2 ау мегем рақами 2 11 шепаланго рақами 3 11 рақами 4 11 рақами 5 хоки хин рақами 5 хали хоки хин сета моҳи қафак рақами 6 10 рақами 7 22 рақами 1 шепаланго 31 ако бу рақами 5 миллиони 31 шикаст рақами акай билайн мерем ай рақами 6 нар то мишер паланго ау мегем шерои нар оша шепаланго оша гилада о такани капон асакин бача хулашу акай амиҷонҷон шербача я бор ҳаме акай ҷоха бупурсима чанд хатра фариёд кардем хулос я бо пурс акаҷон тамом ман бахтидо ахта фарқаи гирҷа шидам акай амиҷон гуфтам якум одам акай амиҷон а бача акай ҷоха мардак буд ҳамихе буд чиқа акайра ман бозӣ тоза нафаҳмидам бада чо дастмона хашишай дерем рақами 15 рақами 6 мерем бахудо акай амиҷон бо ҳаме акай ҷоха гуфтум бесе гуфтум якум одам акай амиҷона якум одам гуфтум акай амиҷона хайр набуди акаҷон чиқари шуше бача мерем мересем охоем якум одам хитиёзи бошидам не мерем шепаранго акай билай 900 дига мемуна акай аспаки 1000 од мемуна акай роман чуана шебача 400 рубл дига мемуна акай магомед 500 рубл дига мемуна акай ҷоха 100 дига мемуна акай давлатбек 300 рубл дига мемуна акай эши шебача 100 рубл дига мемуна мере шерои нар ау мегем нарад акай амиҷон рақами 1 рақами 6 11 акай раман нафаҳмам чихе бозӣ тозаай рақами 7 11 гавз рамак рақами 1 нар то бинум 22 рақами 2 11 рақами 3 гилада о така 3 бро ҳеҷ набро 20 рақами 4 10 рақами 5 шепаланго 21 акаҷоно шепаланго бур рақами бо як акар ошамеге ба 22 зад мерем шерои нар рақами 2 ау мегем шепаланго акай раманҷо ман гап чиқта шепалан нафаҳмем акаҷоно гуфте ки бозӣ тоза ака мақсад чихе тоза нафаҳмем шебача мерем ау мегем шерои нар гилада о такани кафон асакай шебача зинда боша ҳама каса хушома шерои нар зиндаву саломат боша шепаланго ҳама каса хушома шерои нар мо бо шумо наомсоску наомадоску чӣ наомадас акай раманҷон карта акай раманҷон на я чиқариш кун шебача дар кан сафка рақами 1 зай рақами 2 мерем
زنده باشه شیپالانگو، زنده باشه. بریم. اکای بلاین 800 دیگر نمونه. اکای اسپاکی انا 1900 روبل دیگر نمونه کجون. اکای رمان 300 روبل دیگر نمونه. اکای مگامید کارتا زد 1000 دیگر نمونه شه بچا. اکای جوخا او اکای دولت بیگ 200 دیگر. اکای ایشن او میره شیپالانگو رقمی 2. رقمی 2 20. رقمی 3 11. رقمی 4 او 3 تا گو. رقمی 5 از 3 تا گو آزاد. رقمی 5 32 پریکی اکا. رقمی 6 21. رقمی 8 چوان. رقمی 7 20. رقمی 1 21. شیپالانگو بور رقمی 4 او شامگه میریم. اوز پول پاس کنید بچه. رقمی 5 میشه روی نار. او میگیم شیپالانگو، او میگیم این نار تومون شیپالانگو. اکای رمان ما داگو لکوم بوزی سازی که خیلی روزا بوزی کردی سر بوزی ما. تو اگر در کانال خیلی بوزی میکنی بچه. چه زایو رفته بوزی ما. اکای احسان جان خوشحال شه بچه. او میگیم. میره شیپالانگو. رقمی 4 تا رقمی 5 میریم. او شما. اکای احسان جان جای خونش نه سخجون به شواز سخجون. اکای بلاین کارتا کسی اینجا. رقم 4. اکای بلاین شه بچه 700 روبل دیگر نمونه. اکای اسپاکی شه بچه 900 کارتا 1000 و 400 روبل دیگر نمونه. اکای رمانجون 200 روبل دیگر نمونه. اکای مگامید 900 روبل دیگر نمونه. اکای جوخا 70 کجون بریم. اکای دولت بیگ 100 دیگر نمونه. اکای ایشون 70 کجون رقمی 1 رقمی 2 رقمی 7. اکای ایشون 300 روبل پارت 200 دیگرش نمونه. میریم. اکای جوخا 70 شیپالان. اکای جوخا میرم شه بچه پول حرکت رو بکشه داد. میریم. رقم 5 رقم 5 20. رقم 6 21. اکای جوخا حرکت رو بکشه بچه. رقم 7 10. رقم 1 20. رقم 2 22. رقم 3 20. رقم 4 شیپالانگو 11. اکانو بو رقم 2 اکر او شامگه میرم. رقمی 3. او میگیم شیروی نار. دو پاس بدگیر. اول دو پاس اکر کجون 5 پاس. اکای سو تک بلا 5 پاس بلا. بریم رکت کنم. او اکای جو خجون رکت میکنی سود میکشه بچه. رکت میکشه نه. بریم. حالا کی خیلی چه میشه بچه. بریم. شما دو پاس. دو پاس نکنم کجون درجه که دو پاس برای بونش پگا بوده. گابرس اکای بلا جون. دو کجون روی تو شه بچه. رکت کنم. دو تا رکت میشه بچه. میگم پگا بوده میکنی سکه بعد بوده تو. ده اکای جو خجون دو اختار. رکت که پول دبلش سوم میکشه بچه. پول دبلش سوم میکنه. بریم. اکای امینجان دیلدار فهمیده با اکای حسینی نه. اکای امینجان دیلدارو. اکای حسینی جان نه او چطور نبود خون نبودم نبودید بونس بچه. اکای رمانجان کد بهم او شام به فکر کنه کشه بچه. او اکای امین دیلدارو رقم 5 میگیره کجون. بعد دی اکای حسینی نه. دورا هیچ کا پاس نکرده من گید. اکا دورا هیچ کا پاس نکرده اکا. اکای حسینی دورا پاس نکرده شه بچه. بریم. اکای بلاین بریم. اکای بلاین 700 دلار کجون. اکای بلاین 700 دلار شه بچه. بریم. اکای امینجان دیلدارو رقم 5 کجون او میشیم. اکای اسپاکی 1300 دیگر نمونه. اکای رمان 100 روبل دیگر نمونه. اکای مگامید 800 روبل دیگر نمونه. اکای جوخا چند سو پارتی نه 1000 پارتوتی او خود تمیز میکنه 900 میشه. این زندگی تیسون میکنیم 1500 میشه.
یک خود تمرین کنیم 1400 دیگر میمونه شه بچه میریم. اکر مگه خیلی 800 رو کنیم ما میریم. اکر جوخا 1400 دیگر میمونه میریم. اکر دولت بگ رقم 6 آشریم اکر اشجو 100 رو دیگر میمونه. اکر جوخا 1400 رو دیگر دوری شه بچه این خود خاطر میوز کردیم 1400 دوری. اکر حسنی دیجون شه بچه رقم 2 خوری نشه کجون رقم خوری شد ایدو نوبت خیلی که او دو نوبت اومد خوندم شه پلنگ نبودی. رقم 2 زد رقم 3 اکر رمان. رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 اکر حسنی دیجون همینجا بیسوز خوری نشه شه پلنگ رقم 6 23 6 کی رقم 7 اکر دالابک رقم 7 11 رقم 1 11 رقم 2 20 اکا بو رقم 6 اشتانگی با 23 است میرم رقم 7 اکر دولتک اش شات شی پلنگ او میگیم شیدن او میگیم این در کومبینم گلا داو تاکش که فوق ساکش نه او میگیم شی پلنگ او میگیم زنده باشه شیرین او یا هم کسا خوشم شیرین هم کسا خوشم آدیم میریم رقم 6 در رقم 7 میریم میریم اکر امین جون دیلدارو 5 هفته راکت کدام بگیریم اکر اسپاکی 1200 دیگر مونو اکر امان جون او شدیم اکر مگامید انا اینا رقم چند زد 600 همون خیلی چکشین اکر مگامید 700 دیگر مونو اکر جوخجون 1300 دیگر مونو اکر دولت بیگ شیپران 500 دیگر مونو او بودی اکر اشجوی او شدیم خیلی رفتن میگه او اکر پارتا مینوس میکنیم او میگه میره شیپران بوزه ما نمیکنیم رقم 7 رقم 7 avtobus میگه 20 رقم 1 11 اکر اشی کمال ذکر گرشه رقم 2 بله رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 اکر 9 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم شی پلنگو استادی برا حضورا اون رقم اینجا اونجا میشه چه بچا میریم وارا استادی شی پلنگو او اکجا پول دامن 900 دیگه اون نگه شی بچا این خود طرف میکنه 900 دوری به وازه وارا میریم شی پلنگو وارا میکنیم وارا تموم شی پلنگو وارا رقم 3 انا رقم 5 شی پلنگو یکم اکای جو خدرو وارا رقم 2 جو رقم 2 انا ها گلا او تاکن درو وارد اکای دولت بیگ رقم شاند اکای دولت بیگ رقم 6 درو وارد میریم داش این اکلو سخن اکتا اکایش هاف وارا این نار بین اکایش گفته هاف وارا تو کار ما چیزا خداری تا این اکجو صدبلی اکای رقم چور اکای اسپاکی انا است هیچ خیلی میسه هایرو اکای اسپاکی ویگدی رقم 4 اکای اسپاکی میریم او میگه شی پلنگو او میگه اکای اسپاکی که جوشی شی پلنگ میریم دارسی سه نشون داد تو میریم اکای اسپاکی اکای اسپاکی جو خاطر وارا شی پلنگو اکای اسپاکی میدوره اودامو پروسه چیزی نیست نباشه کلون به اکای جو خام میشه اگر نباشه بریم اکای اسپاکی تیز دست براد مو چیکار شد اکای اسپاکی رقم 4 تا وارا برو وارا 300 روبلی وارا 300 روبلی او تمام شی پلنگ تمام شی پلنگ نگاه میگیرم سه خدیکی 500 روبلی شی پلنگو رقم سه خدیکی 500 روبلی میره شی پلنگو
акадион хати ягон рақами се хати бурам ака база туш кам табези ба берим ака ҷоха рақами 2 чӯши 1300 1000 дигар демуна анаҳа ака давлатбек 500 200 дигар демуна анаҳа ака эшин 400 фарти 100 рубл дигар демуна анаҳа ака магомед шеваша 700 400 дигар демуна анаҳа ака аспаки рақами 4 дро варда академи ман 1200 800 рубл дигар демуна 900 рубл дигар бахша каҷо 900 дигар мерем ака эшинҷо шепаланг ма пули дома дар акан садқа нарудим ака эшин мерем шери на кас мезана ош шава ау мегем гила дау та карин кафон аса карин шерпаланго рақами 4 мекафон кира қасамисе аспаки панс магомед мома аспаки панс мерем каси дошо кар ҳичка хатишка нарафта рақами 4 11 рақами 5 21 5 кай ака аминҷон рақами 6 10 рақами 7 ака эшин 21 рақами 1 20 рақами 2 11 рақами 3 6 бурмага не ҳола камагу чай 10 хол бурмага шепаланго 10 хол не 10 хол набурмадаша 22 шепаланго бу рақами 3 акара ош шамагам акаи рамана акаи раманҷон оши шава шебача омади оши диву карта зад мерим ош шава акаи раман хати ягон кас рафтагӣ набуд мерим дарси бале ош шава шебачо мерим ма як соат хати раман ки меравад садрули ҳич канагу мерим бале акаи раманҷо оши шава шебача баъди қабоила як карта назана бухонашо бора рақами 3 рақами 4 мери ош шава мегоин нарф мешепаланго акай аминҷон дилдоров 800 рубл дигар демуна акаҷон акай аспаки 800 рубл дигар демуна акай раман 1700 рубл дигар демуна акаҷони ма акай магомед 300 рубл дигар демуна акай ҷоха 900 рубл дигар демуна акай давлатбек 200 шакаҷон 100 рубл дигар демуна акай эшиҷон омешим мере шепаланго рақами 4 рақами 4 зинда бошед шепаланго да нарф томбинон рақами 5 20 гила дао така рақами 6 шуда шаша кадем хоки хинуд рақами 7 ки моши хати камаз дихагаша 22 баъд нест рақами 1 10 рақами 2 10 рақами 3 22 ду одаме ки аҳ намезадам мере шепаланго акадуно вараш 300 рубли бо вара дорем меҷангем давара меҷангем шепаланго меҷангем шерона вараш дар рақами ана 7 рақами 3 7 нишода рақами 1 мерем акай аспаки рақами 4 акай магомед акай ҷоха рақами 1 2 амин дилдоров акаҷони ма рақами 5 6 барада пас рақами 6 пас дар шепаланго мерем ау мегем шепаланго рақами 6 давара пас одамо берун ай майдон акай ҳусиддин акай фахриддин шепаланго дар ҷони акаҷони ма шашагӣ акай ҳусинҷон дидӣ гирифтум акай ҳусинҷон гирифтум акай ҳусинҷон дидӣ ма тура айёду бурвараги нестим якум одами дому дадаҳа меёд хитиша бача барои ки ошед акуби мерем акай ҳусинҷон рақами 6 айхил давара акай самекаша бача нарто мешепаланго мешери нар 7 нишона як меши бачо
حسین جان اکجان من شیرپلنجانی نر راکتش میکنی چه بچه ها بریم اکای اسواکی شیر بچه 500 دیگه دون اکجان بریم اکای دولابه اکای جوخار اکی دو 300 دیگه دون اکای امین جون انا 500 800 500 دیگه دون اکجان ما اکای حسین جان اکای تا میکنه اکای حسین 200 دیگه شونا بریم اکای حسین جان 200 دیگه دون بچه ها نه دارشی اکای حسین جان اومد 200 دیگه دون بریم رقم یک اوکی بسا اکای حسینی خطی اکای رمان 500 است اگر نه چرا رقم داری اوکی اکای رمان خطی که 500 رفتی رقم یک 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 10 رقم 6 22 رقم 7 10 اکا بو رقم 6 اوش شانگا اکای حسنی دینا میرم رقم 7 اون میگه شیروی نه او شوا برین دارشی او شوا شیر پلنگو او هفت پولی پاس tamam اکای شنجون شیر بچه خشان شیری نه این نرد بینم داجوش بدویم اکای حسنی دینا اکا ادامه اوچیات هشه بچه ادامه اوچیات هشه پلنگو اکای حسنی رقم 7 همه گیری او در رقم 20 خورده شه بچه بدویم اکای دیگه خورده شه اکای جوخانه ادامه مشیافز بیام نیست اکای حسنی رقم 7 همه گیری میریم 7 پاس کن اکای جوخانه اکای اشجان خشان هشه بچه میریم اکای امینجان دیلدار رو شه بچه 400 رو دیگه نمونا اکای اصلان جون اکای اصلان میگم اکای اسواکی گیر تمام گیر اکای اسواکی 400 رو دیگه نمونا اکای رمانجون انا 1600 دیگه نمونا اکای مگامید انا 200 دیگه نمونا اکای جوخا 200 دیگه نمونا اکای دولابک او اوش نشه بچه اکای ایشون برو ما در جاش اکای حسین دادیم اکای حسین 1000 رقم 7 اختر 1700 دیگه نمونا می جنگیم اکای میره شیر پلنگو می جنگیم رقمی 7 پس پاسا اکای حسینی قطع اکای رمان رفتگی بودی 500 200 بود 200 بود نه اکای رمان جون 200 نمیشه بچه 500 رفتگی شه بچه اولیان تمیسی که شما ممجرد سادگاه بریم کامنت خون امون ما خونده سام کارو چیوز بسیم همه اولش میخونم شیر پلنگو شتوبی اگون کسبای نشوا اکای جوخا گفتگی بیا که دوش شما سگو شش داخل دارم با اکای حسینی رفتگی 500 رفت اکای رمان گفته رقم 3 میره 500 رقم گفته 3 500 میره 500 رمان کیمای اکای علی گفته 500 اوش چاوا و 5 اوش چاوا گفته اکای حسینی گفته 500 رفتیم حسینی با بخون گفته اوکی اکای رمان گفته چند رقم چند داری اوکی گفته اکای رمان اوکی اکای رحمدی گفته حسینی او اکای رمان حسینی گفته او شوا رقم رمان گفته که او شوا هاف پولی پاس نوایس نیست
500 رو پول کنم. نه من فهمیدم 500 تو پول کنم پاره گرد کنم. من دیگه چه کنم؟ 500 رفت ما فهمیدم که چند رقم داری؟ من سه رقم تاگر 500 رقم میشه 500. من هیچ که خطیش که اصلا سکجانو ما دام جمپور زدم من تو گریان اکای حسودی 1700 میمونم من شه پلنگو من کامنت هم خونم هیچ جام نیست این اکای رمان گفتگی کی گوش کاکجون اکای حسودی من گفتگی که 500 رفت این بعد 500 گی بود این پرسیگر بعد گفتم هو 200 دیگه موندگی من شه پلنگو رقمی 7 23 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 او توغرای سه تا بوی خپات او شاکه می بوزه فکر کنم اون رقمی 5 22 رقمی 6 پلنگو خوکی خنه اکادیمو بو رقمی 4 اکر او شاکه باسه تا بوی خپات زد میرم رقمی 5 او میگن شروع نه او میگن گلاده او تا کنه شه پلنگ خپات تا کنه میری دارشی ایش آکاش موی خوریم هم داخل مثلا او شاباله که بچه او شاگه برن دارشی نار تومین شه پلنگو کاس بزن او شاشه نه کاس بزن او شا تقسیم که شده نه رقم 14 رقم 5 بریم این نار تومین شروع نار تومینم اون شو کدوم دارم شتن گیمارو یخ میزنم میبره او نه شده نه اکه همینجا دیلدارو 300 روبل گرد اونا اکه اسواکی رقم چند چهار داد اکه اسواکی 900 روبل گرد اونا اکه رمان 1500 گرد اونا اکه مگامید 100 روبل گرد اونا اکه جوخا 100 روبل گرد اونا اکه دولابه رقم 6 پفتوری ده توغرا روشون حالا میرین اکه دولابه پفتوری اکه حسونی 1600 گرد من خوندم نبود اکه من خوندم میرین نه شه پلنگو همینجا 500 گوشتین شه پلنگو همین اکه گفت که 500 رفت چه شکلی نکن تمام خیمتش یک کنه تو خود بتون دوزی کن ما گفتم که هو این اکه یک درگان جو مگه است که این گفت که رمان رفتیم یا رمان گفت که رفتیم میخواش من میبردم میدونم خاکی یا اکه میگم من رفتم من نخوندم من شه پلنگو ما این تو ما که ما حوز ببرتون اکه دولت بگ نیست شه بچو با فکرم اکه دولت بگ نیست اکه جوخا شاشده اخیر او میشیم میره شه پلنگو بلاد او تا کنه که پلنگو خوش خانه بمونی نه میری انا رقم 14 رقم 5 میشه پلنگو رقم 5 10 رقم 6 او 33 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 خاکی کنه 11 اکو بو رقم 6 او شامگه و رقم 7 6 نه پاس کرده که دادش بو من دارشی اکه دولت بگو رفت یا خیر نمیدی پاس اکه دولت ما پاس کرد ما خودم رفت که بو گفت پاس نمیگه که خیر نمیگه که دولت بگو نه اکه دولت بگو تو به مهر چی نرد مکه دولت بگ بریم پاس کردی و رقم زاد برن شروع نار اکه همینجا دیلدارو نار بینون 200 گرد اونا اکه اسفاکی 800 روبل گرد اونا اکه رمان 1400 روبل گرد اونا اکه مگامید او اکه جوخا 400 گرد اونا اکه حسینی 1500 روبل گرد اونا میره که پلنگو 1 2 3 4 5 6 7 گرم زکر رمان جو دا واتساپ من سکتش میکنم زاشو سه خوری موندو میریم
من اکادیون من نشید اکادیون نمیشه شیر پالان شیرای نه رقم سمون خواهیم بریم ای مایدون نگو کسایی بودیم شو بریم ای مایدون من شیر پالانگو انا اکا منجون دیلدورو رقمی 5 اکادیون ما انا چه بگی 5 سه میگه بگی خیلی دو تا کم بریم کوچه بشه سال دیگه اون نگنی میریم دو ساعت داشتی اکای اسپاکی رقمی 4 اکادیون 8 دیگه اون نگه میریم دارشی اکای مگامید رقم یک او شگیم خواهی میریم دارشی اکای جوخا رقمی 62 اکادیون 400 دیگه دوری خواهی میریم دارشی اکای یوسیدین رقمی ها 1500 دیگه اون نگه میریم دارشی 1 2 3 4 5 6 7 اکای رمان یکنیم 1000 تا اکتا میکنم نه بولم و پیوز نکردم اکای اینجا 1700 دیگه اون نگه کجوری ما و فرومش کنم بخدم میریم اکای رومان جون 1500 دیگه دوری شه بچه ها میریم دارشی میریم شیر پالانگو اکادیونای ما شیر پالانگو میریم دارشی بورشی میشه رقمی 6 زده رقمی 7 میریم رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 22 اکوی برادر به جنگیم اکوی برادر که bu جنگیم چیگر میشنه بوشا یک اکای مگامید میریم می جنگیم تمام اکای روام جون حوض رکت هم میکشه بچه ها زنده باش اکا خوشان شیرنا از او رحمت کمال کانال عبود کردی انا جنگ دی شیرین هفته اکا شیرین سوز میرسیم هم رقم بدرویم اومد اکا پولد یا مثل پول اکا روی میکنی شیر پالانگو پول اکا روی میکنی شتو بی اکا اونگا پچاو نشا اکا رمان نکریم از او درافت میریم شیر پالانگو وارش رقمی 1 رقمی انا 1 رقمی 6 یک نشون رو ادو میریم اکا اسپاکی رقمی 4 درو آردای خب اکا زیر پاس کدای جوخا اگر همه دروی درو 7 پاس کدای شیر پالانگو وارد شو پاس کدیم اکس رقمی 3 5 اکنون پاس میرم اول هیچ کناد رو بچه شد شیرنوز ها خراب 7 کی بود اکا شیرنوز رقمی 7 دا وارد درو آردمود میریم چی؟ قدام لیکن مرد میشه کیمور مرد میشه اکا رمانجون شما دیشه پرام اسات فویزا شیرنا میریم دارشی اکادیونوی ما شیر پالانگو اکادیون 2 3 5 شیرنا 2 3 5 5 اکای اکا میجونم من استرم که درو کم بولو نیست باشا اکای جوخا رقم میده تابدو رو اکای جوخا بریم شیر پالانگو رقموی خولی داریم 2 3 5 2 3 5 3 5 سویزده 2 اکای بگر همه دورو میگیریم شا هیچ کنه درو همین دو کاتو تمام ای وقتو مردم جوش شیر پالانگو اکوی با اکای مگامید درا بگی میگه اکای مگامید درا دکی بگیرم درا مادا بگی اوخه اکاجون ایسنا پرکنه میدو با میدرو یا اگر ایس پرشا دو میدرو یا
بریم. Amidjon Dildorov 3 Arabtay. رقم 3 میریم. چند خوریمون. درامه درونم. اکای جو خدرام درونم. اکای جو رقم درامه درونم. 1 2 3 4 5 6. رقم 5 مو خوریمون شیفالانگو. درگی. اکای جو خگیرتون. شروع نه رقم 5 مو خوریمون. گلا داو تا کنی که خون ساکن شیفالانگو بریم. پنج بگی. اکای مگامید 5 گیرتون تا اکای مگامید رقم 5 گیرتون. اکای مگامید چانس او اکای جو راکت میکشه بچا. رقم 5 اکای مگامید راکتش میکنیم بریم. بریم دارشی. اکای امینجان دیگه شبکه خیلی دوست دیگه راکت میکشه نه. ای اول میگیم. ای بچه چی کاری کار؟ این کدومی میدونید یو سرش تو خونگی خپور رو کردی یو کسال شگان دیگه کاری کردی این بچه یک نشون دو چه هم میرم ای بچه کما دیگه شش نشون دو های شش هم میرم حالا میبینم خجانو ویدیو خفا میکنم میبینیش نفرانگو افکرم یک نشون دادم بود و همین رقمی چند داریم بود میفهمیم او دو شش داره بود و خیلی ای هفت رفته برین شش نشون داشت رقمی هفت میشه فرانگو او شاکده میزنم همه رقم او دور اومدم میریم دارشی بریم گپی شما بریم اکای اسفاکی رقمی چو 500 روبل گرد میمونه اکای رقمی هفت اکای شیرنیوز 100 روبل گرد میمونه اکای امیجان ظهورو اکای امیجان دیلدورو اکای پولی خیلی داره چی نیومده دکا جان اکای جوخا رقمی 2 100 روبل گرد میمونه اکای مگامی پول دکا جان آمد با تینکوف میمونه آد چند سومای کی تشکیل حاصل کی میره اکای اینجا دو اول میگه میکروفون شپلانگو میرین دارشی رقم هفت میکروفونو اوکی کامین کتیرا تموم میرین شپلانگو خاک تو اصلا که مونم تو اکای مگامه درافتی خاطر رقم 3 یک خاطر رقم 3 رفتی میرین شپلانگو اوکی اومگا دا رقم هفت رقم یک دا رقم 2 22 رقم 3
10 رقم 4 22 انها رقم 5 10 انها رقم 6 22 22 22 22 اکوی برادرو 600 روبلی برا aynı میریم اکوی برادرو 600 روبلی برا می جنگیم در 600 روبلا ارکم میریم شیر پلنگو براش ده رقمی انا 2 رقمی 4 6 7 برا اکه شیر نو بگم 2 خیمه رقمی 7 تا برا اکه 600 روبلی حرکت میکنیم دو شش رقم مقامی دهیم او میره شیروی نار هیچ کاری دیگه نداره اکه حسودی اگه رقم نداره بچه ها دوارا وراموز میگه خدمت چه دیگه عبارت کپوز چه بچه ها نمیدونم برای چی بریم اکه اسمکی تر نمیشه چه بچه ها اونجا دست مثلا نمیشه میگم میره شیر پلنگو رقمی 1 رقمی 3 رقمی 5 دوارا خلیمون رفت اکه اومد یک خود تو خود اومدگی مال خیلی ریسک کردی سخنون تا کلیسی میگذارم میریم رقم 1 3 5 خله یک بارا ای نار دوخه که مگمید بدون تو بودینگری بریم اکه مگمید رقم 1 درو واردای اکه دو رقم 3 و 5 خلیمون اکه حسودی رقم نمیشه بچه خیلی ورابوز میشه اینا شکلی